بدون ما مكسر شده بدون شده بدون رقم میگیم شوی پلنگو بدون رقم چه میگیم رقم چه بدون شوی پلنگو بدون بدون ما مكسر شده میرین دالش بدون ما بدون رقم میگیم شوی پلنگو هم مكسر شده که رقم میگیم بوده سال میکن شوی نه اکای تو جینجون سلام علیکم خوشم اکای تو جینجون سلام علیکم خوشم آمده شوی نه تو دوست مکه جون سلامتی ها سوز اینجا مناده که اکای تو جینجون شش هفت داخل автомати زنی تشه نه نمین اکای تو جینجون شش هفت автомати داخل زنی شکر میریم میریم دانش او میگیم مکمام اکساق شما دیم هم اکساق شما اکای تو جینجون چرا گیر نچو که اکای تو شیدن میریم دانش شما شیدن هم اکساق شما که جنو زنده و سربلند خانه بود بشین او میگیم شیدن او میگیم میدونیم اکای جون اینا شی پلنگو میدونیم اکای بیلای رقم چهار رقم پنج میریم اکای جان میدونی شده نه اکای بیلای جان شون اکای جان شون شده نه مکسر شون میرین دانشی زنده سربلند خانه بود بشین میدونیم اکای جان رقم یک دو سه خاله شده یک دو سه میریم هم مکسر شما اکای جان میدونیم رقم میگه شی پلنگو میدونیم رقم میگیریم شیرین زنده و سربلند خانه بود بشین
Akay bilen hazır parta denemedim. Akay bilen. Akay 4 akay 5 hazır parta. Akay tocdinjo parta şey ne? 800 باشه falan. Akay tocdin rakami 6 rakami 7. 6 akay tocdinjo rakam میکنیم. من rakam sistemi parta بچه devam میکنیم شده. هم اکثر شون تجانیم هم اکثر شون زنده و شکو tamam. Oğlum dağıtıyor. Duruyor ki hoşuma gel şey ne? Duruyor ki hoşuma gel. Tecrübe aksil kami parkın başlıyor. Fayrol mekan şeri ne? Buduran bozu ken şey falan go. Kilo ten şeri ne? Nefire ne? Sardin ne? Akay tecrübe akay hoşmakçın durmadan. Verin darlış. Kukay. Akay tecrübe mücahit habersiz kaç prava yazıştım. Merhaba Korak Kemyak Dısı. Akay bilence önce şeyler kıdı. Prodom'daki akay. Ve şeyin hamak sakşon müdürün akacını ma. Müdürün mü cangin şey palango müdürün mü cangin. Au megin şey palango au megin. Raftim dal şey bol şey meş. Akacını hamak sakşon şeyin ar. Akör akangim var hama şey palango müdürün akama megin akacını bozdu sarvekini. Havu tozamru namegin dıktara kunu zanina. Müdürün şey palango müdürün akama akacını ma müdürün akama gireyim. Ama kısa şöyle şöyle müdür akacını akama gireyim. Jak dy se cholia şerina. Jak dy se cholia şey palango müdür akama gireyim. Boziçar sar mekin boziçara. Ama kısa şöyle şerina. Au megin şey palango au megin. Papa megin şerina au megin şey palango au megin. Şerina ki coşarak acaba burada sağ kelime duruyor şey palango. Şey palango. Jak dy se cholia, jak dy se. زنده و شیرین زنده و سربلند خونه بود باشیم همک سخت شونه کجانم همک سخت شونه بریم یک دو سه خولی مویسا شیرینه یک دو سه خولی های لیو دیوی گیدی جانم با پیش نیمی دارش اکا جانم از شیر پالانگو در اکام سنخم دیم رقمه میگیریم
مردم که جوش مردم او Akay'la Hocam salam aleyküm kuşağın şeyine. Akacağım kuşağın şey falan. Akacağım kuşağın şeyine. Rakamı خالی یک دسته şey پلنگو یک دسته. Akacağım میدونین شیرین میدونیم. Akay'la Hocam te beşikak gab med Akay'la Hocam rakam yak ha. Böyle darşina Akay'la Hocam rakam yak. دوسه مردم میدونین شیرین. بریم هم اکساکشن şey پلنگو. یه رقم 2 3 خالی مونده سای. او هم اکساکشن که میدونم شیرین رقم 2 3 Akay'la Hocam hazır partay. Akay'la هم hazır ya parta şeyler. گفتی که پسنجو انا اکسیمین یک دوسه خالی مونده دوسه. گنجینه بانو و پیش دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی. یک عروس بر خود گیرد دیگری بر دوست. نریم اکا رقم 2 رقم 3 خالی های آمد اکایل هنجان شینا اکا هزار آمد اکا نریم رقم 2 3 2 3 نمبر 2 3 مردم که جوش نیخواه بدونه خود ساکن او هوا تو زمینه دخترک ما زمینه بده اکایل با سری پلنگا میدونم رقم 2 3 خالی یای رقم 2 3 خالی یای شیرینه 2 3 اکایل هنجان سر روده یا دم مشکلتش شیرینه اکایل سر روده میگو یا دم مشکلتش دخونه میریم هم اکساکشن اکایل میما در لوم بهترین اکایل احتیاج شیرینه احتیاج اکایل بریم şey پلنگو میدونیم میگن که بوی کان در میگو مازه گرزه میشه که مازه گرزه بوی کان در میگو مازه تون میگرزه میرین دال شکو میدونیم شیرینه چیا؟ چرا ساز اکو بیشی؟ Iya گفتستان خود روشن نرمه رنگی هردف یا میریم اکو رقم میگن şey پلنگو ها؟ اوخم افتون نیست دام بیرم میریم اکو میدونیم رقم میگن şey پلنگو اکو میدونیم رقم میگن شیرینه او میگن شیرینه نمره 2 نمره 3 خالی های کدنام 2 3 خالی های
رقم 2 رقم 3 خالی یای. میریم دالچی میدونیم مکزون رقم 2 رقم 3 مخبر شدن رقم 2 رقم 3 خولا میگیم دالچی. اکو میدونیم شیپالنگو اینکه جشتن مردم رو بودین داریم و بدونین اخی گفتی که پولو دیگه کم جدید آپارتمان میریم اکجانه ما میدونیم شیپالنگو میدونیم بابوی قم با پیش جانون daha درد نمیداد. میریم هم کساخ شده شدن هم کساخ شده میریم داشت اوه دیگه میشونم شما اکجانه شما یکون 3 و 4 خولی اونسا 3 و 4 رقمی 3 و چون 2 سخت رقمی 2 3 خولی اونسا شدن رقمی 2 رقمی 3 خولی یای میریم اکجانه رقمی 2 رقمی 3 خولی یای میریم دالش رقم 2 رقم 3 خولی شدن رقم 2 رقم 3 خولی شد پرانگو میدونم اکو رقم دیگه میریم دابا کن نجمیدی شکل رقم خیلی تو خود کنی سامتوس نکن Aysal bu keyfiyet aldı akıma silkler parta giyiyor mu? Aysal bırakacağım. O biraz silki yapar. Ben de اگه چوب نست من اصلا سیلک پارتون. گیریتگن دو سه خوله تمام کار. تمام. من ده ببونه از اصلا سیلک پارتون لکن. خب. نه اکو رقمو پرش شدم. بچه‌ها من زمان چه تا کامنت. اکو bu komentar mesela komentar neyse şöyle akı katakon çubuğuna sakacağım o. Akacağım akı çubuğuna şey iltimoz. Var mı ya komentar neyse şeyse. Onu meşe akı. Efil peşine aldı ne uşağı yakında çin. Akar zoruz meşe. Yine akar zor olmadan meşe میگم. Akar zoruz şu akar o yine akar barda دوستا گیر تو شده. نه شیل akar barda acım. Yani boza aslan mekan akar barda akar tabii benim daha şey. Akar zoruz ama puşun da ama pırç şeyine. Akar zor o çadan hiç kadar o çabe. Şey falan al saval edip tu akar böyle rakam yaşıyor. Merhaba. Havadan bu buraya hava akar şöyle. Zindan takımı hava akar şöyle. دوست olmuş biraz nasıl دوست paylaşıyor ne kadar oldu ki ve dağıtı akar vardı akar دوست arkadaş şeyler akar ki akar ne oluyor akar ya akar tecrübe akar hafta akar valla bilen akar çok var böyle bak o hava akar şöyle falan ve canlı dağıtı böyle hava da bu şöyle ağır saval tuz akar buraya hava akar şöyle akar diyorum şöyle akar bir tane bu var akar falan bir hafta dağıtı ham akar şöyle Avunla geliyor şey falan. Avunla geliyor. Evet zindan sağ olan da sonra bol bir şey. Raftaya da alsak. Bu rakami
پایین برو رقم 6 رقم پایین بکشه کارتا کادر oşağı. Akay var o da acaba Akay tecrübeli o polise bakmıyor bir olmadı yani da Akay tecrübeli hoca şeyler Akay tecrübeli benim tam akşam şu an Akay var da hava sal parto beni dalşı Arap tomu şey falan böyle Arap tomu ne var Akay hani amma da bu şey falan olmadı Akay var da adam bunu gerçekten beni dalşı ama kime Akay ilham şeyler Akay hazır parfüm hisler diğer buna Neri? Akay barudar, akay şaş, akay sever, akay de. Hazır dusal tavti hazır diğer buna ve darşın. Akay tocidi amca akay tocidi. Merin darşam aksak şu an şey falan göz zindan o sarvalan olsun. Konobot olsun tuy mu uğraşa. Akay tocidi ne akay tocidi. Akay kendi okşuma kadar akay koli şeyler nadir bakacağım. Akay tocidi puluş ne yumadı ku. Akay tocidi amca akay tocidi. Ama akay lazım. Akaz ben mesela ya böyle akan neyse ne boşum. Akan tecrübün sağlam akacağım. Akan şahs tabii ki yeni şeyler. Ne hemen akacağım bu bir şey falan yok. Tadrış mı akacağım tadrış bir banka bu benim kısmı şeyler. Ola akan karıncam mesela şeyler. Mesela akacağım. Hemen de akacağım yapılı şeyler. Ne bakacağım? Kobraklı şeyler. Akan buradan çiçek şapart da yok az yapılı şeyler. Ben faydım pılı demeden bir bakacağım. Kobrak. Akau yarım tanımıyorsun şeyler. Akay bilahi hazır olmaya akay lom hazır olmaya akay nam hazır yoma. Mesela şu sırada sapran da kartan kasım olmaya. Akay yarım tam mesela şeyler yarım akay olmak sak şu akay karıyoruz mesela küçükamış şeyler. Yarım tam sanmıyor şey ama yarım tam akay. Akay pula partan ve dalışan maksak şu an şeyler. Doston oynayı yakliga ve gün dalış. Canan ve peş daha da edebilir. Volt Adinoki salam aleyküm. Aka Adinoki salam aleyküm. Şu an akacağım. Bozi saldırılar şeyler bozi saldırılar ha. Ya kayıt ödeyeyim ki coşu. Daha bakacağım. Tamam bakacağım arkadaş şey bozu mekik kaçıyorum ha. Gazı ne hop. Şaşa vakti bu da şey yapacağım. Pulu da bakacağım. Hop. Maalesef. Arkadaş ödeyeceğim şey falan hazır parta haşsar gerçekten. Böyle şey falan var. Arkadaş paymak için hem var bu vuri. Akşam mesela şey falan konuşan bozu mekik rakam paymak. 12. Rakam için fakat ödeyeyim. Da. Rakam haf. Rakam haf. Kıdır. Rakam yak. Yak. 12. Akay canlı salam aleyküm şu akacağım da. Rakam se. Rakam se. 20. Rakam çor. Çor. 24. Akacağım var. Hama var. Rakam hafta rakam çor.
7 çok varaka nasıl sadruli. Akay Jamşed salam aleyküm. Şuan şeyna sözü bak yok. Varaj rakam 7 rakam çok. Au megen rakam 7 şöyle rakam yak minişir falan go. Abi istidai. Akay honjo rakam yakdır vardan merim. Akay hon rakam yak. Varam döşür falan go açan kaçak. Akay barda rakam düzey. rakam yak şey falan. Akay barda rakam düzey. Ku akay توجیه رقم میشه شما دو که بیلنجا 5 جواب شینا اکای توجیه رقم 6 اکای توجیه رقم 6 شینا اکای بیلن 5 جواب اکای بیلن 5 اکای بیلن رقم 5 شرپالاگو هم مفروش اکای ادنوش کی شرپال هم مفروش شینا اکای صبر بکن خولشا رقمت موضوع که اکای جامشت چوکای شرپالاگو دل کل تام طرق رقمو یک درام دادم نرفتی من شما در کجا شما اکای جامشت شما شینا نه o kadar kes yok kakacağım şey. Ne? Havada bu boring. Kancılar bunu bakış. Ne? Sen hava, sen ya bir rakam bol neyse şey falan yok. Kolum şom becan diyor şeyler. Ro arkadaş da arkadaş bolu har dar bolu har kamera ama bolu har kara bu var ya şey. Ama bir bu var ya şey. Ne diyor da var ya kalır. Çünkü teşekkürler. Ha biz şu anda rakam ya şey falan yok. Havada bu havada teşekkürler. Merhaba arkadaşlar, زنده و سربلند خانواده دوشین برید اکالیون لایک کردن لایکین اکو یا لایکی بزن شده یا لایکی بزن شده فرانو لایک رو دوستان بکنید اکای جامعه اوجه شده اکای هجوم شده فرانو 600 روز دیگه اکای دوست اکای بارادار شده فرانو اکای بارادار جان 1000 روز شده فرانو 400 روز دیگه Agonstin böyle fakat önceden şey falan aktarına akadyon 800 şişirden ana şey falan boşu 500 rubl diga. Akam pan akar bilen şey falan aktarına 500 rubl diga. 1800 o şu akadyon da şey falan go men. Hiç katış ka Agonstin ara şey falan go. Ya la kakatı ya se la ki zinda o şakadyonu. Akam ya. 20. Akam idi. 11 رقمی سه که برادر بود ایشان 12 رقمی 4 10 رقم 5 20 رقمی 6 11 رقمی 7 11 اکادیون ما بوارش چی şey پالانگو 20 20 11 میگیریم 11 میگیریم 11 میگیریم şey پالانگو 12 میگیریم 10 میگیریم اکو رقم 5 رقم صدرلی یک 5 ورقت نه صادروی şey پالانگو ورقت رقم یک رقم 5 رقم 2 میشه نه правильно بود نه صدی ورق اکای توجیه رقم 7 جوش داده var میری اکای توجیه رقم 7 رقم 2 şöyle var pas gabe zakadion odamı ben ay maydon marhamet da varak ne sarılar rakamı kolay akay bil baroda rakam tanıdığı şeyler akay baroda rakam tanıdığı rakam tamam akay توجیه gabe 500 çortuna partişyon akıdı شعرهای رقمی ده سه اکای باردار درام یا میدرو اکای باردار جون خیلی شعر falan اکای تابکنی 500 دیگه میریم odama benim aymaydon rakami 6 çor xoli bo'lsa davay ne sadrullah şer falan 6 çor xoli şerin 6 çor xoli bo'lsa davay ne sadrullah şerin میریم اکای جامشید نه اکای جامشید اکای بول ما میگه اکای بول رقم اکای توجیه 1000 شما دار 3 4 6 اکای دلشود واره şey falan var ne sadrullah şey ne میریم اکای دلشود var ne sadrullah şey ne ama اکای توجیه جو اکای دلشود رقم دو تا şey ne var ne sadrullah 3 4 6 خورده da var ne sadrullah دلشود tamam اکای 2700 پاک اکای دلشود 3 4 6 اکای 5400 کسا نشه اکای نه اکای برادر اکای دلشود راکت هم که şey ne بریم همه دا بول همه دا پیشتر اکای جان دلشود پیشو میکنه شده نه
سه رقم میتونی اکای نجمیدی جون با 1200 پارسی اکای جمشیدی نه رقم دواره رقم خولی بود سه رقم اودان دواره دستاربا گیتگه کوز نه پارسا خولی شینا اون یک تا میساکا پولا به پارتا میشه نه اکای دیشو 2700 پارتا میکفونی اکا برای یگانسی میوفی اکای تولیدی اکای بیلای اکای الهجوم برای یگانسی میشه پالاگو یگانسی برای شینا اکای نجمیدی 1200 پارسی 400 داشت 1600 شد میلیون سونا میکنم اکای تولیدی 500 داشت 1000 دیگه پارسی شینا 1500 بریم دارشی اکای پول شما بریم دارشی اکای جمشیدی میساز اکای خیلی بخدا گفتم اکای جمشیدی رقم میگی جوابم دیشه نداره اکای حالا اکای جمشیدی یک دفعه کو میگم بوله هر دردی هست بوله هر درمونی اما اکای برادر پولی کنم اگر 1200 پارس اکای جون 400 داشتی 1600 مون اکای جمشیدی ناوشته دگوش دومون افیره گیرم بولیستا بریم اما اما شیپالاگو دقت دیسمی کیمرا شیرنا اکای دقت دیسمی کیمرا سه چورشش اکای دلیشو دار سه چورشش اکای دلیشو 2700 شما یا کرا بریم دارش هم اکثر شو اکای لایکی بزن بریم شیپالاگو یا لایکی بریم دارش زنده باشه شیپالاگو زنده باشه اکمی یا چون ادمی سه رقم اکای دلیشو گیر اکای دلیشو ریسک وزن کرده ریسک وزن کردی حالا کمیر شیپالاگو اکمی اکو برین اکوسمی برین اکای تو اینجا افتادن 600 روی دیگه شیدا اکای بیلان شیپالاگو تا 700 روی دیگه شیدا انا اکای دیشو رقم شش رقم سه رقم 4 او میشه اکا سه رقم اکا گیتگا بابا قما با فتوای تو فخرم شش ها یاسین میرین شش ها یاسین میرین اکای دیشو جون جواب میتونه کلا شش ها میگه یاسین میرین برا اکا ز پاس برا بشو خوب شینا سه رقم درواگی 5 قطی کی میره یاسین شیپالاگو 5 قطی 5 قطی کی میره یاسین اکای بیلان خیلی رقم 4 شیر به 5 اکای بیلان کفو میگم هیچ قطی هیچ کنارا دسمی قطع که برادر هیچ کنارا دو پای اسمی اوکی دو پای اسمی اوکی میریم شش هفت اوکی در اکای تو اینجا شش هفت اسمی اوکی اکای دیشون میگم میریم 5 2 اوکی 5 2 5 2 اوکی اوکی بودم میریم همه در بول بوری همه در پیشنهاد کرده میگم 5400 شد رقم 2 شش ها اوکی گرم نیست رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 1 شیرنا 22 اکادون ما 2700 برای مرحمت شیپالاگو بولوی هر درد هست بولوی هر درمون هست بولوی هر یک برای هست 2700 برای شیپالاگو میدونم رقم جنگیم برای درو مرحمت رقمی 4 رقم 1 برای 2700 میرین دالش شیپالاگو میرین دالش برای شیرنا 2700 کوه کجون کیه برای 2700 یگون خاصا شیرنا 4 4 اخیر نیست که بیلای 5 پاس کرده گرم نیست میریم شیپالاگو اکای تو جدید اکای برادر جوامتون شیرنا نباشه باید ده اکای بو کشم تخته چون شیرنا رقم 7 پاس کرد وارد 2700 شیپالاگو یا آدم درون بودن آدم بین دروارده میتونیم یا آدم درون بودن اگر اکای برادر رقم تا پاس میشیرنا اکای برادر رقم یا آدم درون ندروماده سر شیپالاگو اکای جمشیدی یا آدم درون ندروماده سر یا آدم درون اکای برادر جون پاس کردم شکر پاس جو کردم باید کاز بکشم اکو 5 پاس کرد 7 پاس کرد شش رقمش در بوجه سه آیا آدم بود دمی سه و شش آیا آدم سه شش چو 2
Akay barodacım pas mi bay her son mekas var. Akay camcı hiç kanat var odamı durur ki odamı birine bu durayım. An akay şehri nar ki boş akay onu taksmış kız. Taksmış bekleyin. Akay ilhoncu taksim daroji. Akay ilhon ro taksim daroji akay मेरे दावशी आखाई बारोदा जोनो में कुछ खाता में रखा हो मैं आखाई तो taksi जवाब नहीं çoğu nişona आखाई बारोदा हमें अब उनका कुछ हम रखा हम उसे बाप रेमु आखाई बारोदा हमें şeyler आखाई बारोदा आखाई pas şeyler bir şey kartara nereye आखाई bolcu odamı durun hiç kadro ne durmadı hatta ya odamı durun ya आखाई cavşida mı durmadan bozuyor kız mı durun var ya mekan ne durmadan şey falan ne durmadan yani medrone ya daha hazır mekan var ya ve her akşam şöyle falan ya odamı durun ya daha hazır bir şey odamı medrone odamda izliyor yozda da çok hiç kadro böyle şey falan आखाई bolcu mekan polis şeyler ve cangi ben daha şakırman دوست همه پاس نکردی çoğu nişona akşam plan verin o şarkı kadar da burada devam akay ilhoncu akay çocuğun kendi asıklığı da azar hafta oldu akay dil çok da nasıl da azar hafta duri akay dil şu da azar hafta duri şeyna ve dalış akay bilen şey falan sesler durumu diğer onu akay toz mesela rakamı konuşa bozmak şey falan go akay vol bir rakamı te konuşa akay jamcı konuşa rakamı akay tecrübe şey falan şorsal gelme şeyna Akay ilhom 600 3300 3200 گرم شینا من دالشی akay barodan şey falan 500 روبل گرونه میره مکالمه من akay 5 akay 5 10 akay 6 20 akay 7 şöyle 11 akay 1 şöyle 20 akay 10 کجونما 20 akay 3 şöyle 20 akşam 4 şöyle set adama o şarkıyı bilen ama megin baksa pise dangalı miyoşkayı kadı çoğu zaman akşam tahmin şey ama hem akşam şöyle zinde olacak komete ve rakamı konuşa bozmak değil akşam canşürü mesela akşam zor şey falan mesela bozmak kemeyi dar şey falan hem akşam şöyle دوست اون موشکگیر دست دوست در پریشانی و در درمانگی از همین 14 akşam tahmin شده هم مدى بولبوری هم مدى پیشروی akay barodan دوست اکثر شنا رفته تخیلم شانسی که داری پانسته نداره akay barodan ve davranış دوست اکثر با دیواره یا خود دیگه رفت falan میری davranış akay barodan دوست اکثر akay barodan da az o hafta kanıtı cevabını bir pas verir akay bilacı o şey falan hafsal şeyler akay tecrübin şey falan dışsal şeyler akay ilhom se az o sal şeyler akay barodan şey falan ana sesler diğer şeyler من دارش که هم مکسر شو یا لاکی مثل شی پناهگاه رقم 5 10 رقم 6 11 رقم 7 21 رقم 1 12 رقم 2 20 رقم 3 10 رقم 4 شی پناهگاه رقم 4 21 21 21 اینم بگیریم 11 بگیریم اینم بگیریم اکادون رقم 7 رقم 4 برای شی پناهگاه 300 شده 21 من دارش وارا بدون شنیدن سویبو رقم مرحمت وارا بدون اکادمی ما اکادمی وارا بدون بریم اکو وارا بدون شی پالانگو 300 اکادمی ما سویبو رقم مرحمت وارا شی پالانگو رقمی 7 رقمی 4 بدون شی پالانگو وارا بدون شنیدن وارا جون شی پالانگو وارا جون اکایل هون کجوش اکایل هون سویبو رقم افراد پیش میکنیم وارا پاس بگیم پاس میشه شنیدن اکو پاس بگیم پاس میشه شی پالانگو وارا شی اکادمی
Çay küçük. Akay barda rakamı tanıdır. Akay bilen pas mı? Akay tecrübince pas var. Akay lonca ya kabudur ya kabu gumedron şey ne abi efil pas korkaysa. Akay'ın cevabı teşekkür parango. Ne boşa bana ha şunu keşme mera vardı. Vurdu efil sözü okuyayım. Verin bana gelsin. Havniş. Ha. Havniş olay şöyle şey ne? Ha maksat şuna değil. Akay lonca bu efil bu şahsa bu bakacağım ki efil sapşön ne şey ne ara bu şahsa bakacağım ha. Menşe parango akay baroda ve efil naisa tönçesi şey naktan ne dalşi. Komentarı ne var sen ne oldu var işi bileyim. Ako efiraya bakışın sağ bu dönem akacağım. Yine o kadar değişiyor mu? O madde sana hayırım. Böyle yine akay ilham atku. Çora ha barak akay ilham drama panj drama verin. Barak akami çor hafta çor. Me akay Ahmet şu an akacağım ha. Akay ilham akami akay bilayn akami panj. Men dalşi. Akay değişiyor. Akay abrana pulemi partim du se. Akay barda dra akay ilham sevetin tamam. Akay baroda pan, akay bilan pan, akay baroda rakami de, akay lişo rakami selametimün şaş konuyu ona şerine. Akay Ahmet şaşametimün. Benim darşi. Akay lişocu şey falan sesal bir partiyim. Akvam efira peş mekin şey falan. O efira peş mekin benim isim şerine. Benim darşi. Akay Ahmet'in sesal bir partiyim rakami şaş şeyine rakta. Haf lişoda rakami yagmeri. زنده باشه شیرپلنگا هم وقت شماده اتاق دوستان رو گم نکنید دوستان مهربون رو که در جهان به دوست بودن مشکلات کرده کسا رو گم نکنید کسا شا بوده اکای دل çocuğun şerpane akşam işte ekter akşam raket tabii şeyler meri ey ne konu şerpalego zinde o şakama ha maksat şöyle ya like edelim ya like Ana akar kacıma rakam yag verin. Akar bir çocuğun abrana sesabını parkı rakam şifre. Rakam ise akar bir çocuğun parkı şeyden verin. Akar ilham şey paran. Akar 2800 şeyler. Benim davası. Akar barodar şey falan. Akar barodar o oluyor akar. Rakami de. Akar o rakam pan akar bilayn. Şey falan çoğursal geldim akar. Akar lişo o uçlu akar akar davası. Omar akaro kadımada 1800 oşra şey falan akşam yak merin. Hamada bur bore hamada peşleri yak da d yozda se bistiyak çor bistadı akşam panj da akşam şaş bistiyak akşam yav da akor akşam çok bistadı o şarkı mı da şarkıyı bilayne megin akar bilayne o şarkı ne Böyle makbuluma boza devam etmiş. Akay baroda rakami du se pastör şeyler. Akay baroda rakami du se şey falan pastör akacağım. Böyle makbul ha maksat şu şey falan o zinde o şey falan o. Böyle akay baroda du se şey falan pastör olacak. Akacağım var akay baroda böyle dağıtayım. Ha maksat şöyle şeyler var. Zinde o şakırma. Böyle dağıtayım. Hem da bul hem da peşleri körüne. Ha maksat şu o bol boşa çıkarılan bu şey. Neren dağıtayım. Akşam içi orada akşam pameli akademi totalde دوستان گونه کنید چند اوباش kardeşlerim دوستان مهربان گونه کنید ده از کارت ama bakalım daha az ve hoca partakayı hocam kan kaka akşam içi orada akşam pameli şuna o şu akay bilay memegin nakane sakay bilay aydına yakın o karta direkt verin akay bilay şey falan da hazır gel şeyler Akar tecrübün akar ilham şey falan da hazır tarafın hafızsal gelme şeyler. Akar barodarcı raketken boza devam edeyim. Akar raket tamekin şey falan. Hocam raket tamekin ne?
اکای احمد ما 1300 پارت 1000 نمونه اکای الهامی نوری خیلی کجا اومد اکای احمد جان اومد شیدن اکای برادر جان اکای تنکن شیدن اکای احمد زنده و 1000 دیگه دوری اکای برادر 400 پارت 200 دیگه شونا اکای احمد جان مثلا رقم خلوش هم بچه‌ها هم احمد بزرگ میکنه شیدن چی بود اکای جان ما یا از میراث اکای از میراث شیدن اکای الهامی 2000 تا رای کنه شیدن اکای احمد جان مثلا بچه‌ها با خود آدم اوچار هستن اگر اکای جامشه بشه اکای جامشه کنه داشت تمام نرسید اکای دیروز به کوری چک احمد میره خیلی 5 21 6 6 11 7 7 20 شیرینه رقم 1 1 10 شیرپالنگو 2 2 12 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 شیرینه 21 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم اکو رقم 5 رقم 4 وارا کرده شیرپالنگو باشه تو 21 300 روبلی به دارشی برای شیرپالنگو رقم 5 رقم 4 رقم 6 میشه وارا مدل 300 روبلی 3 2 5 دوارا اکای الهام رقم 1 اکای الهام رقم 1 اکای باردار 3 2 5 کدامش میشه اکای تو احمد اکای توجینجو کدامش دوار دون شیرپالنگ اکای احمد 2 3 خوله دوار شیرپالنگ اکای توجین کدام رقم تو گیر شیرینه گامز اکای توجینجو خوشم شیرینه زنده و شکل 1000 رحمت کنید بازی کاکا گامز شیرینه گامز خوشم شیرپالنگ اکای احمد وارا مدل رقم 1 2 تمام 2 3 7 6 خوله مو شیرپالنگو 2 3 7 6 گامز اکای توجینجو گامز شیرینه با 1000 کجا اکای احمد 7 میری اکای احمد رقم 7 گرفت اکای جامشید اکای بول که جوشن شیرینه اکای احمد 7 شش میگم 7 6 2 3 خوله مونده سه دوباره اکای جامشید اکای انا بول که جوش اکای رقمش مرحبا بازی کن رقم خوله اکای احمد دبوزی پلاسور رقم 7 6 بودن تا شیرینه اکای احمد دبوزی پلاسور رقم 7 6 بودن تا شیرینه میرم اکو میدونیم شیرینه میدونیم اکای پنج شون رقم 6 2 3 خوله مونده اکو میدونیم شیرپالنگو رقم 2 3 خوله مونده شیرینه رقم 2 3 خوله جای شیرپالنگو درباره 300 بلاک شدن 2 3 خوله مونده شیرینه میدونیم شیرینه میدونیم اکو رقم میگه شیرپالنگو میدونیم در اکو فقط میدونیم هم اصلا شده زنده و شیرپالنگ خانوابول و شیرین نه تو میشه شیرپالنگو نه تو میدونیم دارشی دوست آن باشه که گیره دست دوست در پریشانی و در درونگی یک عروض بر خود گرد دیگری بر دوست میدونیم دارشی پای نشون از 6 7 2 3 خولی مون شیرپالنگو که جوشه بچه اکای جامشد که جوشه اکای جامشد بوی 1 2 3 4 5 6 میدونیم دارش اکای حضور شیرپالنگ تمام شیرینه کوشی 400 دیگر اکای احمدیان تمام 400 دیگر این آمده ای بچه بیو که 2 3 دوباره خولی بود بیو رقمو حالی خولی میشه بودی که شیرینه 2 3 دوباره خولی بود حالی جو میشه اکای دوجا کش نمی رقم کارتون شیرینه میدونیم رقمو خولی میشه بودی میکنه شیرپالنگ رقم 6 6 10 7 7 12 1 1 10 2 2 11 5 رقم 4 11 رقم 5 20 چیزا 20 بوزار چی باشه 12 شیرپالنگو 10 شیرینه 10 اکای بیلنجو او شاشینا از سالی کارتو میره رقم 6 اکای اخیر 7 6 کدوم شو گیشینا اکای جانشوز به رقم یعنی دو رقم نظری خودش بود تو شیرپالنگو یک روز قبل اکای دیشو به رقم خودش بوزو بکنید ها اکای جانشوز رقم 6 خوله بگیره چینا اوجراج رقم 6 خوله اکای جانشوز به تو تا رقم خودش دانا میریم دارش 15 رقم 6 میریم هم اکثر شد شیرپالنگو زنده باشه شده اکای جانشوز 6
Arkadaş diliyoruz mesela bu rakam kolu ve şaşır falan yok. Yakın o çak diliyor ve kolu şaşır rakam köşeler verir. Kolu meşan ve can geçir falan yok. Arkadaş canımşılar arkadaşlar kanalına bozuyor buradan veriyor. Arkadaş diliyoruz mesela kolu meşan bozuyor köşeler. Yani bu sabır kakan devde sabır köşe falan verir. Arkadaş bilen şey falan ana Azor sadece hiçbir size azor diğer şeyler vereyim. Akay tocinin şey falan yok. Şu an akacağım imam vereyim. Akay Ahmet, akay mihaf şey falan sesler diğer akacağım. Akay ilham akay mihaf şey falan sesler diğer şeyler. Akay barolar akay sevdi o dön akay vereyim. Akay camşer akay şaş akay kadar yemeğe dağıtayım. Hadi bu can ka. Asap alagu. Gablet akay uz benim hol kuma alım şaşırın. Akay şaş akay camşer. Şaş biz. Half biz yak bisyak rakami 22 rakami ise biz rakami çor bisyak rakami biz o şarkı barodan yine daha rakami se akay barodan o şarkı gamen hocun akay de çocuğun da WhatsApp alın kanka telefonla uşak numara yani bu şadan yok benim numara akay de şöyle gittim aldım. Evet daha bak sen şöyle de akay seven şeyler. زینده و سربلند خانواده و شرکت جمشید شرطه فرده در خودش رفت من درش هم داد بود بوده اکوی علاقی متر شیفالان من درشی گفتی بابای کن های کندن لگ مونید میگن که لگ مونید بیسته بود هم رقم دو بیسته و رقم دو در شدیدن من درش رقمی سه Akay bilen şey falan yönetip de azora 800 şeyler. Akay Ahmed'in şey falan da Akay Ahmed Avumegim. Akay İlhon'un şey falan da sal şeyler. Akay Barodan şey falan 400 ona kadar. Akay Camış'ın da sal yalan şeyler. Men ders ha aksa şu akami şey. Akami şey şeyler biz. Akami çor 12 şey falan go. Akami pan 11. Akami şaş şeyler 11. Akami haf 20 şey falan go. Akami ya akademi akami ya goşu şey falan go. 22 akami 2 şey falan go. Akami 2 da. Akademi ma bu akami akay ilhom ba 22 da şey falan oş şamen da şey akami dır ham bana bu yak oş şamegim. Au megen şey falan au megen zinda oş şey falan go. Akay Ahmedjon ti izle suranoy. Çok barı çıkan Akay Ahmedjon. بگه بودی و عزیز نصیرانو تا بکشی یا اصلا رقم ده او شاشره نه هم اصلا شماده زنده و سربلند خانواده داشتن توی مبارک فرکدن من میرین درشی توشی نخوام اکر توجی هم رقم پرو بشه نه ما میرین درشی رقم یا اصلا رقم دو میرین اکر توجی هم رقم پرو اصلا بشه نه اگه رقم خود نفسن ای سهر شه نه میرین درشی اون مگه میشه پلان اون مگه هم اکثر شد اکادمی زنده باشین میری اکاد اینجا داوی چمون تا بعد اکاد لیشو میریم هم اکاد بیلاجون شیپارات تمام 2600 اکاد اکمجون 100 روبل دیگر اکاد ایلهونجون شیپارات میمونه 700 روبل دیگر اکاد برادرجون 200 روبل دیگر اکاد جانشجون 100 روبل شینا قبل از اکاد درسی یا 5000 تا کارت پارتی خدا کنن بوز کردن شینا میریم اکاد اکاد ده 11 رقمی 3 شرنا 20 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 شوی پالانگو 21 رقمی 1 شرنا 10 انا اکا کجانی ما بور رقمی کشید بور رقمی اکا احمد جو شرنا رقمی اگه ما 21 زد 7 با 21 بر میانشکای 10 زد من داشت رقمی اکای برادرجون şey falanjون var دوستان دیگه دو şeyler kırdı. Ne هم کسا شای şey falanjون. Ne narkom şeyler ne
12 رقم یک میشه نه اکادون ما هم اکثر شده پلنگو یک لایک میزنه دالشی اکای تاجدین جان کار برا بود کاری شینا کار برا بود کاری شینا نه هم اکثر شده ای اکای احمد تو رود سفید اکای احمد جان نگه اون کیو نه او دو گفتی چون چند دای نگه اون سروی نکردی نه دالشی ای بلین حافظه با رقم یک برین کنم نه دالشی حافظه رقم یک تو تاش میکنه اکای جوان شده همونجا شده نه گرم اکای تاجدین جان گرم سخن ککن اکای جوان شده گنجی نبود با پیش میگه میره دالشی نه بابای قند دیگه ما بطون فقط از زمین تا هوا و بابای قند ما کلکیمه درسی اکل بیلان شیپان 2400 اکل اخمیجان شیپان 600 شیرن اکل ایلهام شیپان 600 اکل برادر او اکل جمشه او من درسی رقم یک رقم یک 11 رقم بی او یا روز نشه روز بشه رقم 2 30 رقم 3 توز رقم 4 10 رقم 5 شنر 22 رقم 6 10 رقم 7 10 اکو بو رقم ده اکای پاسه تو ده او میگن او ششاوکه را میگن شیل پالانگو اکای برادر او شاد سر رو پداکه را خواهم کنه بود امی حقیم حضور ده حضور رقم داولین پاولی میزنه چه مدام که تو میزنه می او شاوکه سه اکای بگه پی انگلیزان شد اکای جمشیدان پاستای شیدن می درس هم اکثر شد شیدن زنده و سربلند و خانوباد توی در این خانه باشم میویا میگن کو صبر کردن نکرد میویا هم اکثر شده کمی پیدا کمی شومی فکر همون سه تو زمان که کش میگه فکر شده نمیاد چاش پاپو تا اون وقت جان که چاش پاپو شده فکر شما که او کش میاد شده نه کمی چورمی همین فکر شکلی او رقم در شون میاد بریم اکای بیلان شیپان 2200 شیرینان اکای احمدجان شیپان 500 شیرینان اکای هونجان 500 شیرینان اکای برادر 600 شیرینان 250 پاک اوبری اکای جانشینجان اخت ختم بگیر بریم اکو هم اکثر شده گانجینا برو با پی جنون با پی دهانتون داد همه بگیم اکای جانشینجان 250 سال دیگه شما من رقمی 4 رقمی 4 10 5 رقم 5 20 6 رقم 6 11 7 رقم 7 20 1 رقم 1 گوش شدن 11 2 رقم 2 22 رقم 3 22 اکو ما دو تناسته ولاکم مرحمت ستروری اکو شیرپالانگو ولاکم رقم 2 رقم 3 سالی مرحمت شیرپالانگو صاحبو رقمو منویسیم 7 1 اکای هم خاطر داریم اکای اکمل رقم 7 اکای هم رقم 1 اکای جامشه اکای برادر اکای بلند اکای جامشه رقم 6 اکای بلند رقم 5 رقم 4 بره کدوم از 1800 او شاکا جامشه خیلی بیشتر گرم کارتون تمام نه هم اکثر شاکا کدوم از 1800 او شوا اکای تاجدین جان همونجا باشه شیرینان اون میگیم شیر پالانجون گفت دیگه خود چخچق میمونیم در علاقه میتونیم در علاقه بچه‌ها سیویاز لابراتوار ورش بچه‌ها ورش شفاهی سیویاز لابراتوار ورش شفاهی سیویاز لابراتوار آن رقمی دو نشان رقم سه میریم او زنده و شکر تو جنجان زنده باشی بگن که بولوی هر درد هست بولوی هر درمون هست بولوی هر یک خنده هست خیلی کار کنه شده که من کلام شاگه هم نمیشه پرام فقط میونه که صبر کردم اگر ورقش میشه اینا برای یا بیو یا میاد خیلی نبیو نمیاد اونا شما را ایتا که اخمی ورق شما زنگ میزنم تلفن همه کشی میده که برای ورق زنگ تلفن همه کشی بریم رقمی سه میشه پرانگو
1800 aşağı kazanı mezana. Anaki şey paranı ki boşun ki hazır pavsa uşa. Akay camşe dimo. Ve daşi. Akam ya akay ahmed şey paran de sad gelmaka. Akam ya akay honjon şey paran de sad gelmaka. Akam şaş akay camşe şey paran 800 gelmaka. Akay barut bilen şey paran hazır 600 gelmaka. Da hazır 200 doşi. Merin. Ako ama kasak şu an şey paran lakin ve gemir lakin. Akay camşe jamon mikrofon şeyna. Hazır 800 uşa. Akay camşe olan şeyna. Merin. Hama da buri hama da peşleri hazır 800 rakam سه 20 4 11 5 20 6 20 7 22 رقمی 1 22 رقمی 2 20 موافق طلای بچه برای نصرالله رو مرحبا bu همین 7 دواره که اکرخ می نمیدونه دا بله اکر محمد رسول خوش اکریم برای رقمی 7 رقمی 1 برای نصری مرحبا شیرینا اکر عجب سلام علیکم و با شما فخر شیر پلنگو برای نصر که جمعشه 6 اکر جمعشه رقمی 6 بله اکوی برادرم مرحبا 2 3 4 5 خوریا 2 3 4 5 اکر بیله یکم رقم تنم داده شیرینا اکای بیلاین حالا که گپ ورادروه با کجنو بچه‌های ورادرو بوشان بریم اکو برام اکای برادر پاس میکشینا اکای بیلاین اگه رقم تادر پاس میکشید پلنگو میریم دالشی بولشی 2 3 4 5 خوله دوار نسدا اکای رجب دواره خوله دوازی پلاس همه پرای اوچ تاشینا میریم نکی میشه اکا اکای توجینا یه شینا هیچ کنه دو 4 5 پاس کار زن اکا دوجینا میده دوار نسدا شینا 2 3 4 5 2 3 4 5 اکا احمد 5 اگه میگم میریم اکا احمد اکا 5 2 3 4 2 3 4 نه 2 3 4 اکا به معلوم هیچ کنه اودن خطر کو بود یا اکا دو 6 درو ماشه پلنگو 5 درو 2 3 4 2 3 4 هیچ کنه شه پلنگو بود اودن دیگه نیش کنه درو کو وارادرو من بمن دالشی اکای انا وای نیست نه بریم اکو 2 3 4 دواره سازولا خوله اشکه پلنگو 2 3 4 یکم کارشو مرحبا شه پلنگو یا رقم میگه بود دوران میشه گلستون بچه دامن درش 2 3 4 2 3 4 2 3 4 بریم درشی هم اکثر شانه شه پلنگو دوست اون باشه که گیر دست دوست در پرستانی و در درموندگی اکای برادر یا رقم خانده واردین شیدن بریم هم اکثر شانه شه پلنگو دوستان اوینه یک دیگر بریم خیلی باید همین چهار تیفلی به گناه میکشید باید 4 تیفلی به گناه میکشید رقم 7 برای نشون داد رقم 1 نمیشه پلنگو فرقی نکنید ما 7 22 نشون داد رقم 1 میریم اکو 2 3 4 دواره نصره خوله یکم کسا میکشید پلنگو 7 نشون داد رقم 1 میریم 1 5 6 7 1 5 6 7 1 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 1000 200 oşağı kadar da şeyler vereyim. Akay Camşejon sat همه پارت şeyler akay Ahmedjon ki izzet brad moy. Akay Ahmed hafsa raket şey falan. Sağ 200 oşağı.
میریم شیر پالانگو میریم دارش همه کسا خوش آمدیم اکا رقم 6 خط کی میره ما میگه اکا 500 یاسمیه اکا الهام جون برو اکا الهام رقم 6 خط نمیره اکا الهام اگه مسمی زپاس خوب نیست اکا الهام جون اکا احمد جون همینجا شیده 700 پاتاکا جون گام نیست ولا اکا احمد جون میگه بیست کم راکت کن گام اکا احمد جون میگه پارتا با میکروفون شونا اکا احمد میگه بیمار راکت کن گام اکا احمد جون اجازه میکنم 3600 3200 راکت نو میریم دارشی اکا الهام جون پیشونه میخویم تمام میگم که اکا جمشید جون رفت اکا احمد روی کارشون میاد میگیم سنگا در سر میزنیم سنگا در سر میزنیم سنگا با سنگ میزنیم وای میکروفون شیرنا که اکا چانس پافتا اکا احمدی مو اکا احمد بانم دیگه کس رو که شیرنا اکا احمد بانم دیگه کس رو که اکا جون میریم اومدگی رقم یک 3 توز 5 20 6 20 7 21 میلیون تاشکر 3 توز او شبکه الهام همین خیلی قطعا کردن نرفته بریم از سری کارتا اکا الهام جون 3200 تا او شبکه اکا شما شده اکا احمد جون نوازی پاستور اکا جانشید جون پاستور شیرنا میلیون شکنی 3200 دوست دیگه پاداکار 3400 او شبکه این دارشی پاس اکا احمد 7 تا پاس کرد اکا توجیدی همینجا اکا توجیدی هم اکا سخت شد اکا جون بریم هم دا بوری هم اکا احمد جون برای بوزی شیرنا توجیدی اکا هم فرشتر شد پرانجون انا اکا احمد جون بوزی را اخشتی جون زدی چطور وقت رومون شکلی بود بریم دارشه هم اکا توجیدی را اکتا میکنیم بریم رقم یک زر رقمی دو گاب نیست اکا میتون رقمو خوری بشن بوزی میکن شد پرانگو اکا را جابجو میتون رقمو خوری بشن بوزی میکن شد نه اکا جون هم اخستر شده گایی من کرده گایی من کرد اکا تقریبا نمیشه کارتا دیگر اکا بیلان شیپانه 1400 اکا اکا احمد جون خوش اومد اکا جون من اکا توجیدی رقمی هست اکا الهام شیپانه 3500 گرم اکا من دارشی اکا توجیدی 900 دیگر من دارشی اکا الهام جون برای 3200 داده شینا و 3 توز 3500 یا دست مداری اکا برادر جون 400 دیگر اکا جانشوی میمونه 800 دیگر شینا من دارشی رقمی دو اومدگی اکا جون 21 اکا توجیدی جون رقمی 3 12 رقمی 4 20 5 رقمی 5 20 6 رقمی 6 20 7 رقمی 7 20 یک رقمی 1 21 اکا جون ما 21 اینا میگیریم وارا دو شی پالانگو ستاره اکو بریم دوباره رقممو خولی مونس بچه‌ها بریم میدون میری رقمی 2 یک وارا که ما 21 تایی رقمی 2 نشون رقمی 3 میشه پالانگو من دارشی وارا درو مرحمه اکا بیلاین 4 5 اکا جامشی 6 بریم اکا بیلاین 4 5 اکا جامشی رقمی 6 اکا توجیه 7 تا نمیدونی شی پالانگو 3 مون باسون دوباره خوله 7 3 اکا جامشی اکا توجیه نمیشه شینا اکا توجیه رقمی 7 من دارشی درو وارد اکا توجیه جون مریم اکای برادر 3 مون خولی مون شدیم اکای بیان این مردون رقم 3 دوباره خوله مرحمت اکا جون بگیریم شما بریم دارشی
بریم اکادمی ما زنده و شکا میدونیم. میگیریم شوی پلنگو رقمی 3. اکا گفته 2000 پارت. این اکا اونجا 2000 رو داشت کنه. اوشی چاوا اکای ما اوش شکی چاوا. اکا رقمی 3 برای 300 روبل خولی یک. بریم. Odamı beri aymaydı onlar ama şeyler odamı beri aymaydı. Ama kısa şöyle şey falan ama kısa şöyle yaklaşık mesela böyle şey falan yaklaşık like gibi dersi like zinde o şarkı ama kısa şöyle دوست اون موسیقی را دست دوست در پریشانی و در درماندگی او میگه شعرنا زنده و شکل ما هر کی مور و یوتا از عمرش وقته میگه درسی اکو رقمی 3 مخوری ما رقمی 4 شیرنا یکی نظر اوشا کده بذار یک دو سه او مگه میری اکی برادر شیپران گپ بین خون اکی بیلین تویش هزار داشته 800 روبل دیگه دونه شیرنا اکی رقمی 6 اکی جمشجون شیپران 500 دیگه دونه کجون اکی تو دیگه کجون 600 دیگه دونه شیرنا میریم کدوم بذار 1800 1500 باشه رقم 4 11 5 5 10 6 رقم 6 10 7 رقم 7 11 1 رقم 1 23 2 رقم 2 11 رقم 3 او شاکه رقم 1 او شاکه از تانه کافه روز رقم 1 اکای جانشوی روز رقم 1 کرده که اخیر نیست دا به داشت اکای برادرجون 3 چوکر اشتیا پیش اکای برادر بارا بود شد اکای جون به داشت دو سه تا وزیر پلاتا که برادر اختار او بریم یا اکای رقم 2 میری اکای برادر اشتیا پیش که دو سه اختار کرد بریم هم اکساق شما شپانگو زنده باشین او میگه میشه پرنگ دوست اون باشه که دست دوست در پریشانی و در درماندگی او میگه میشه پرنگ او میگه رو افتاش نه نکنید بودی ارتشه و رو هم ارتشه شد پرنگو میم داشت اکای برادر من خانه سمشه او بوشه نه همین اکای خیلی فکرهای که مبنی اسمشه مثلا اکای برادر افیر اشکم اکای بریم اکای بیلن شیپان تا 600 دیگر اکای توجیون تا 500 دیگر اکای هم سه انا 2000 تاریخ 1500 3000 2900 دیگر مکا اکای برادر شیپان 200 دیگر مکا اکای جمعشه 400 دیگر مکا من دارش رقمی 2 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 1 20 اکت میشه اوشا رقم 1 می با 22 در اکجون می دارشید 7 تا اوشا میگه اکت می دارشید هم اکسق شما دید سنگه بسنگ می زنیم میگه می شید پرانو سنگه بسنگ می زنیم سنگه بسنگ می زنیم سنگه بسنگ می زنیم بریم اکای خروسان سلام علیکم اوچور بیستم اکای خروسان اوچار بیستم تا şeyler یک odamay tamom şey paranı یک odamay tamamı da هم aksak şöyle zinde و سربلند باشین هم aksak şöyle اکوی علایکی مزه داشتی زنده باشه شما زنده باشه کلمه میری مرسی رقمو خالی بشه بازی میکنم رقمو خالی بشه مخصوص من مول خالی بشه بازی میکنم پرانو رقم یک هفته رقم یک میشه نه هم aksak şöyle پرانو دوست اون باشه میره دست دوست در پریشانی و در درماندگی گام اکای خروسونجو گام اکای که داد میگم گام نیست اکای لاین نه اکای انا این هون داد گذار
Vereyim. Akay bilen şey para anlamata 4 saat. Akay tecrübe ta 1000 akay. Akay ilham anlamata şeyler 2000. Ne sadece daha tabii 8 saat rüzgar şeyler. Akay barada o akay jamşe şey falan 3 saat rüzgar akadema. Ben davş ham aksak şey falan o. Akay barada au me kijoşla akadema. Akay daha zor apartman. Yine akay honjon daha zor rüzgar bırak şeyler. میگی شکر رقم یک شی پلنگو 20 دو اکر برادر رقم 2 21 سه اکر برادر 3 20 رقم 4 4 12 5 رقم 5 20 6 رقم 6 11 7 رقم 7 20 اکر برادر شی پلنگ بر رقم 21 زد رقم 2 او میگه من اکر هونجون 2000 یا تا روی کنشینا هم اکثر شده آباد و فون آباد و چه پلنگ آباد و فون آباد و چه برین دارش هر کدوم یک لایک بده میشه پلنگ لایک میگه من دارش لایک زنده باشه چه پلنگ زنده باشه کلا برین هم اکثر شده دوست عمر گیره دست گیر در پریشانی و در درمونی در عروض با خود گیره دیگر مردوس برین دارش پلنگ برین دارش بولش میشی زنده و سربلند خانه آباد باشین چه پلنگو رقم 2 در رقم 3 برین چون پان دیگرش ندرسه 4 5 اکر دعا رفتش که چچک شد اگر اکر بیلنجو 4 5 چچک شد روز اکر بیلنجو باید زدن همه دوره دیگر و خرازگان زور میشید اکر بیلنج 100 دیگر اونا اکر تجوری 900 دیگر نشینا اکر ایهانجون شیپان 700 دیگر نشینا اکر برادر شیپانجون 400 دیگر اونا اکر جمشه شیپان 200 دیگر اونا این درس رقمی 3 رقمی 3 21 4 4 10 5 رقم 5 10 6 رقم 6 23 7 رقم 7 20 1 رقم 1 10 رقم 2 موشش پلنگا 11 6 8 رقم اکر جمعه چتری شد باوری کس نمیوده 6 زد رقم 7 مکو هم اکثر شده این باوری کس نمیوده 6 زد پین دلشید یا شوشوی مردم های برین دلشد کنم هم اکثر شده پلنگو اکو رقمگی میشه رقم خودش هم بجنگه شه پلنگو رقم خودش هم بجنگیم زنده باشیم 3 تقسیم گابل اکر اینجا گابل شده 3 تقسیم باشه شه پلنگو 3 تقسیم میکنه شده این اکر جون ما این شه پلنگو این اکر جون این اکر من داشت رقمی 6 زد رقمی 7 اکر سان که شده نه اکر بیلنجون شیپان او اکر تجدین شیپان 800 اکر ilhamjon شیپان 600 اکر برادر شیپان اختیمون اکادمی کوش 200 اکر جمشه شیپان 700 اکر بریم درس باشه رقمی 7 7 شرونر 10 یک شی پلنگو 10 رقمی 2 شرونر 20 رقمی 3 شی پلنگو 22 رقمی 4 شرونر 11 رقم 5 شی پلنگو 22 رقمی 6 شرونر 20 22 22 اکو وارد مرحمه شی پلنگو 300 روبلی اکو برای ارمجون مرحمه میسود رقمو خولی میشه بازی میکنه شی پلنگو او چلمه وارد خوله وارش رقمی 2 رقم 5 با 300 روبلی مرحمه شی پلنگو اکر تجدید رقمی 7 اکر تجدید رقمی 7 شی پلنگو اکر جمشه رقمی 6 اکر جمشه رقمی 6 اکر ilhamjon رقم 1 شما بگیریم سر روله اکر ilham یک بگیریم شینا اکر ilham رقم 1 میریم اکر رقم 2 و 4 سوی باش 2 و 4 اکر بیلنجان 4 2 را پس میکنیم نه گیرک گاب نیست اکر بیلنج 4 شما گیریم تا اکر دیلیشو رقم 2 اگر اکر برادر نگیره اکر برادر رقم 2 را میگی شینا
Neri? Akay barada biraz mı gir akay dedi çocuğum ben gelen daha ehsiz şeyler çora soymuş giri. Akay bilen acemi rakıttan şeyler meri. Akay dedi şu sesal ve farklı rakam bir daha ehsiz şeyler meri. Akay bir du payını şunu du pay var pardon. Du pay var akay uşağı. Deli sonra akay istemeli. Meri dağılışı. Tamam da bul Tamam etoy sev pay var akay uşağı akay çoğu mu? Çoğu. Aklıma hem hafta şuna şey falan zinde o şey. Merin dağılışı. Hem hafta şuna akay çoğu meri. Bari akay dedi çocuğun aktaki şey falan. Tasarruf akay da akay merin dağılışı. Akay de topa akay meri. Akay sen iş olur şey falan. Akay çoğu o şu 1800 rubl. Merin dağılışı bol menşi. Ne zinde o şoförün zinde o tarbalan o bakacağım Meri. 1800 oşa okuyorum bu kişiler bırakami akay pravina akay paşomeri zinde o tarbalan o şakay bilen avun ve gen şey falan John akay tocidi şeyler temel şana pansa devri diğer akay akay mişak akay camşırıyor şana meyota çorsa diğer akay akay ilham şey falan meyota sesal diğer akay akay minde akay dilşo parti akay bilen bir parti akay dilşo o şey sesal olma şeyler ana akay bilen hazır parti 700 rubl diğer şeyler Beyno, ama olmadak şey palango olmadak. 1800 oşağı kadar da şey palango men daş. Ne kafon şey akar bilen ama akar bilen. Ako ham aksar şöyle yaglar kimeze men daş akar bilen jön şeyna. On verim. Rakami çor. Bistiyar. Akayım pan 20. Akami şaş 20. Akami haf bistiyar. Akami yak 20. Akami de 11. Akami se سه کارول سه bu سه akay برادر o şaka mevan akay çok akay برادر o şair zuz trinka ve şey falan سه tu سه karol akay برادر o şeyler men dalçi var cazika var nisalo şey ki akay var cazika men şey para akay برادر o hamice akay برادر akay برادر ti izlet brad mu men dalçi kafon akay hocam hak tamaşa geçer bazı Yeşil kapı dersin. Akay çocuğum akam o kafonu rakam ise basit tuzları derse karolza ne dersin? Seza akam çoğumu se basit karolza. Akay baroda hamca akay baroda şeyna meri. Akay bilen şey falan pansal. Akay tocilin şey falan da çoğursal akacağım. Akay ilhamcı da dışsal şeyna. Akay baroda şey falan da ana o. akay bardan ta dışsal dışı 1800 şeyna. akay jamşu se sadır ya akay bardan kanka av da var o pas kanka çona kami çok. Çok biz. Pan. Pan yozda. Şaş. Şaş bisidir. Haf. Haf da. Yak. Akam yak bisyak. Dı. Akami dı şerinar bisyak. Se. Akami se. Bis. Akami şaş o şaş. Akami haf verin. akay jamşu o şaş. Akami sabu zoy. Zoyundesin. Hemen şaşata küçeni zurat mı zoyundesin. Ne darşi. Hamma da bul Yani zinde o şakam şarj der akam yapayım. Canım vakit daha dardana ve sayı tavaro tay medarşi. Zinde o şakoyma zinde o şarbalandı sona bu düşün. Tüy darin sona uğraşa. Alın ve gelmiyor şey falan alın ve gelmiyor.
میره شیر پلنگو. Akar bilen şerpalan minota sesler diğer akacağım. Akar tözünün şerpalan minota sesler diğer şeyler. Akar ilhomcun şerpalan sad diğer. Akar barudar şerpalan hazoru şaşsal diğer. Akar camşun şerpalan haşsal diğer akar. Me darşi. Nomer sim da. Akam yak bist. Akam dı bist. Akam ise dozda. Akam ço bist. Akam panj bist daka. Akşam şaş, bisyak. Akar bilince o şaşırdan akşam şaş veri. Ama da bu böyle akademi mesela akor akamu konuşan be cangem şey falango be cangem. Au megen jonnon ba peş megen jonnon ba peş daha dardan bina. Jonnon daha dardan bina. Vere darşi. Hava şaş şöyle. Zinda sarbalandı xonavol üçün. Akar camşa agar akam yakdı xoluşa daxil tu akam ve darşi. Cevap ne? هم اکثر شش پلنگو اکای 5000 اکای شش بریم اکای اوه اکای مصطفی مو اکای شما شیرنا ها شش بریم هفت گلی جواب نیست اکای مصطفی لو اکای خوره صبر میکنه اکای میشه شیرنا جواب اکای جمشید اکای مصطفی لو صبر میکنه میشه اکای داوود شبرت میشه نه اکای بیلان شیپان سر دیگه هاوز خلو میشه اکای توجینی شیپان دسر دیگه اکای الهونجو شیپان او اکای برادر شیپان 1400 دیگه اکای جمشید شیپان 700 دیگه این دارسی اکای بیلان کارتا بخشیشی اکای بیلانجو 700 دیگه شینا بخشیش اکای بیلانجو 300 700 دیگه خیلی خلید همیشه شدید کنکو اوه با همیشه بزنید خیلی شش نمبر 6 300 شش اما که تکمیل دارسی 7 7 10 یک 20 2 2 20 3 3 22 4 4 10 5 5 12 6 7 بریم Allah canına bağırsa akay honjor akam yak şeyden akademi paftır şey falan benim darşi borçlu meşi kanese boşa akay honjor akam yak paftır şeyden pas akam yak akay canşe megi şeyden yak akay canşe megi bütün brava شاید کمی حرف می اکثر موضوع شان اکجان هزار آن دوری کشینا زنده و سربلند باشی میره دلش هم مدار بود بود هم مدار پیشایی تمام اکثر جامعه اکثر کمی یک نویسای اکثر جامعه نویسینا یک شاشگاه به ذکر هر کمی حرف میریم اکثر بیلن شیپران 500 اکثر توجینجون 100 بکن اکثر الهونجون شان اکجانی ما اکای برادر 32 شیپان 1200 اکای جامعه اکام یک شش شیپان 700 شکرم 1100 بریم دالشی اکامی 7 اکای تجدیدمو 30 برمیون شکن 10 زد اکامی 1 22 بده اکامی 2 10 اکامی 3 اکامی 3 شرنا 20 اکامی 4 اکامی 4 شیپانگو 10 5 اکامی 5 22 6 اکامی 6 12 اکای توجیه او شامل درس اکامی هست اکای توجیه بر اکامی 7 باشد چیزد میریم زنده باشه شده نه زنده و سربلند خانه باشه توی در این خانه باشه 7 زر اکامی یک میره شده نه اکول لایکی بده میره شده فلانگو یک لایکی بده لایکی این میگه من درس لایکی این زنده باشه شده فلانگو زنده و سربلند خانه آباد باشه شده نه این نه تون شده فلانگو نه تون میدونم نریم یا لایکی گم بده شده فلانگو میره درشید هفت زر اکم یک میریم اکر مصطفی شیخ همینجا کدوم ما برافتی
Arkadaşlar bilen şey falan saat gelmekte. Arkadaşlar Jinjon şey falan şarkısına saat dışında. Arkadaşlar baroda şey falan hazır gelme şeyine. Arkadaşlar camşa şey falan ana saat durup gelme. Ben daha şarkı var hem yak. Yak bis bisyak se yozda çor bisyak panc dozda şaş yozda haft sedama. Bir başa o şarkı که هنوز تریکم به تو شده من در سه تو سه کلا و سه دما ده و باید نکرده بودم اکنون توجید اینجا o şarkıyla benim ayakkabımı yak hem de bulguri hafıza ayakkabımı yak verin şöyle şurbu şarkı ama arkadaşın şurbu olacak şarkıyla havun megin zinde o şefayı nerede ka verin Hanife papel emayli ve dalşi Motiva papel emayli yakı Mega gandakla sapkın anne ve dalşi ayakkabımı yak verin şöyle talangu Arkadaşlar bilen şey falan ne var saat durumu diğer. Arkadaşlar tözünün şey falan hazır saat durumu diğer. Arkadaşlar baroda şey falan 8 saat diğer. Arkadaşlar camışa şey falan 7 saat diğer. Ve daha şey efendim yak bu. Yak bistedir. D da. Se bisyak. Çor bis. Panc dozda. Akşam şehir yozda. Akşam ha da. Kiyem bu akşami ya tafi burak bir mahalli. Ama sana akşam yazar akşam izlemeyin. Tahtaçta ama olsa. Mahalli yakı yazar akşam izlemeyin. Zinde o şarkı var ama sakşın şey falan go. Ama sana ta ne du sonra gona du sonu mehriban olmak. در جهان به دور بودن مشکل است مشکلاتان هم کسان گماشته او زمان او زمان ندارم او زمان که پیش هم بابای کم بردن بچه یا تاس شخمی کردن مکای فهمی شده نه تمام میشن جو با جو در زن کم دمیری میره مکجونه من زینده باشی یا تاس شد بابای کم میفروره بابای کم میفروره میگه من ملستم من بابای کم تحقیق میفروره همون اکر بیلنجا و سر بپرده شدن اکر تجدید شیطان هزار دیگر مکجون اکر برادر شیطان شخصه دیگر مکجون اکر جوانشه هزار سر دیگر مکجون میریم رقمی دو بیسده رقمی سه ده رقمی چور ده رقمی پنج 32 رقمی شش 20 رقمی هفت 21 رقمی یک ایمایلی 20 اکوی ایمایلی رقمی پنج 32 زد اوشا آی خلقم ما هر روز میدیدم peşi. Akıl camşa kaç şena kırgana kadınıma. Ne darşı. Akıl panza akıl şaşmıyor. O böyle beklene kadar. Ne darşı. Akıl panza akıl şaşmıyor. Akıl camşa kırgana ise kalonu sebuguna ka. Ve akıl panza akıl şaşmıyor falan zindan sarbalandı sana düşün. تو در این خانه و شد هم اکثر شای شکنگو پانزده کمیش همین قرغان شهره که اون چه دیگه که پافته شد پانزده کمیش شهر شمیری ها که بیلن شیرپاران چون پنج اخیر که باشد 300 یاد اونامه داشتی شاه او اکل رو مجموع خوشای بیو اکل جون اکل تجدید شیرپاران 300 یاد سلام علیکم اکل جون
اکل برادر شیپان 400 دیگر اونکا اکل جانشو شیپان 900 دیگر شاه قرقانı میریم او میگه میشه پلانگو رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 20 سه اوشا رقمی 4 رقمی رو ما چون شنا سلامتی چه رقمی هم اینجا مخصوص سه در رقمی 4 میشه پلانگو اکثر ما هم اکثر شون شنا زنده و سربلند خانواده شد نه داشت رقمی 3 در رقمی 4 میریم اکثر رو ما چون شنا سلامتی چه رقمی ما نه داشت هم صدا شاکر رو ما جانجه سکت بچه کار اکثر رو ما صبر که میشه صبر میکنه که رو میشه شنا سه در رقمی 4 میریم مونون تکرار داشته شینا وقتی بچه‌ها هیچ کنه و بچه‌ها که داشته بودن نه باشه تکرار میریم اول اکر من خونه میشه شینا میتونم بجام انا اکر بیلنجون شیپان احتمال بود صبر بیاره کجا من دارشی اکای یا اکر مصطفی دام جبدان و دو اکر مصطفی دام جبد شینا و قطی فعال نبود اکر تجربه شیپان منتا انا 800 اکر برادر منتا 800 اکر جامشیر منتا 800 اکر خراسان شما که اکر خراسان دام جبدان اکر خراسان شما که میریم اکر خراسان نه اومد و قطی رقم خالی نبوده میریم او اکر جانشجو بازی که شیدن 700 900 700 بازی رقم افین خالی بشه میتونیم شما میریم رقمی 4 اگر پاس کنه پاس کیجا اکر مصطفی دارم جدا شیدن اکر جامشید رقمی 4 10 رقمی 5 12 حال خالی شد کجا رقمی 6 ده حال پاس کنه اکر مصطفی کو رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 21 اکادون پاس کنه اکر مصطفی داخل گاب نیست اکو دوسته واقعا اکر جانشه شش پولی پاس میکنه پاس کنه اکر مصطفی تو شیرین اکر دو شتا میریم با اکر بعدم تیم گاب نیست ولی رقمی 2 رقمی 3 میریم اکر تجین رقمی 7 با بارو خوله مرحمت میدونی اکر مصطفی پاس کنه داخل تو گاب نیست میریم رقمی 1 6 5 4 سه بوش تمام اکر جانشه یک شش کنه برام دو شیرین اکر جانشه رقمی اکر مصطفی جو پافتا میگه رقمی 6 با دیوار اختر 4 و 5 دواره خوله چی اکای بیلاین نگه اکای رو ما میگیرم اکای بیلاین 4 و 5 میده برای شیپان اکای بیلاین رقم 4 رقم 5 اکای بیلاین شیپان 100 دور میپاتیم میریم دو نشونه رقم 3 میریم 1800 قدم میزنم اکای رو ماجا مثل بعد اما اکای بیلاین اما مصطفی دسته رقم تو شیدن اکای خوشحالیم زنده و سربالا آجه قدم میزن 1800 اوش تنش شده اوش شوا هفت پام 500 میریم دیگه او اکر رو شام خود بود اکر رو ما در بول تلفن اکر رو شام در بول تلفن خود بود رقم دو نشونه رقم 3 میریم زنده و سربلند خانه آباد و ششرین دوست آن باشگی دست دوست در پریشانی و در درماندگی او مگه شیطان او مگه میریم اکجون من اکجون میریم درش رقم 3 1800 اوشا کدوم داشته پلنگو میریم هم اکثر شاید کور اکتا بکنه کوری که سومش نمیست شیپانگو میریم دارشی انا اکا تو اینجا شیپانه اختیار شیرین ها کوری 500 دیگر اکا جمعچی جو اختیار 100 برم دیگر اکای بیلاین باید اکا 500 که پارتا اکای بیلاین اکای بیلاین
Акай Биланҷон шепан 1500 рубля. Акай Мустафо даи конаками шашаметем шена дади бунесундун. Акай Мустафо номер 6 700 паф акам. Мен дарш. Гузар акай Мустафоҷон тамома дивара акам шашаметем акам палчна. Акай Билан омад акаҷон акай Билан. Ако ҳам аксар шепан ялаки мезем мен шепан ялаки. Акай Билан ҳам дошам мекафон шена мерим. ҳам аксар шона шена зинда сарбаланд хонаобод боша мен дарши. Ака мега омадам. Тамом акаҷон омада бошӣ айдими кафондан мешашена. Ҳамада бурд бори ҳамада пешравӣ кас мезан оша. Рақами 3800 оша шуда рақами 3. Шаш зана пас габе рақами 3. 320. 4 4 10 5 5 10 6 6 3000 пас нест. 7 22 1 10 рақами 2 20 6 оша ба 3000 ирӯз синка 200 падака дора акаҷон 2000 гозари акай Мустафоҷон 6 роз пас накард шена рақами фурӯшо ахта шена мери далчи лобо рақами фурӯшо акай Мустафо ахта кард мери ау меге меше паланго зинда оша акай меге рӯзи туринка буда мери далчи ҳамада бурд бори ҳамада пешравӣ шена зинда бошем хайр пас хайр пас оша акай меге далчи рақами 6 рақами 7 мешена маза гирезони калида маза гирезони ҳамрӯз фақат рӯзи ҳамрӯз фақат паҳад пул гуморисан хеле далши ҳеч чӣ бало доред ту ҳайвонҷа чишида акай Билан шепан 300 акай Тоҷиддин шепан 400 акаҷон акай бародар шепан 600 акаҷон акай Ҷамшед садош акаҷон 1700 шена акай Мустафо месе шена рақами 7 21 рақами 1 11 рақами 2 21 рақами 3 20 рақами 4 21 рақами 5 20 рақами 6 20 21 21 21 акаҷон 200 рубля 7 2 4 барак аз шепаранго бараи 200 рубля ба бишату 21 7 2 4 бара мен 200 рубля шерена як 6 рака автомати медура мен акай Ҷамшед рақами 1 рақами 6 акай бародар 3 медур акай Билан дра медур шепан мери акай бародар акай Билан мери акай бародар рақами 3 акай Билан рақами 5 мери хай кайза оша шепан иш 1200 мен далш бачо ёз бас контем бас это ту задама ҳафт нишони рақами 1 мери 1200 рубл оша ака кадом мезана мерен далш болшмек Сулхан акай Тоҷиддинҷон мен далши ау меге мешуда ҳам аксар шонен дӯст он боша ки гира дасти дӯст 8 пас акай Мустафо мега 8 пас он шобара оли 8 пас акай ромаҷоз акай Мустафо шена бод ави акай мудем нашид акай ромоз рақам холӣ мешавад баъд акай Мустафо хути шепаланҷон ами акай ромаҷон медуре ку 8 тамаги тамом акай ромаҷон 8 рақам фамта шепаланго рақами 9 холай 9 акоида шепаланго 9 холӣ шуд мере рақами 9 холай бери айбозӣ боирин одамо бери айбозӣ шиками 8 11 бирен ягошми акай вақт шоде ако 8 11 бирен ягошми шепаланго 8 11 бирен ягошми мерем акай Ҷамшед шепалан хитамона 1300 рубли дигар акай рақами 3 акай бародар шепалан хитамона 400 рубли дигар акай Билан хитамона 100 рубли дигар мерем далш 1200 оша тамом 1200 гап нест шепаланго мерем рақами 1 20 рақами 2 22
رقم 3 11 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 12 رقم 1 رقم 10 که برادر آشا شینا من دارشی او مگه شی پلان دو رقم 3 می با 22 اکر فایزدین تو میریم چی کجا من شینا کجا اکر فایزدین شو کجا من دارشی هم اکثر شما کوی لایک میزنید لایک میزنید زنده و پروانه رو فالو باشین اکای انا جامشه شش خاص کرد کجا اکای مصطفی شاش من دارشی اکای توجینیو اکای داوش شد اکای مصطفی پرا پارتای بود اکای دیم او اکای خاص نکرد من هم اکثر شدیم اکای با خلیوز میرسه شینا خالی شاید و اکای رومان شیطان انجام بعد اکای رومان اکای خروسون باشه اکای خروسون نباشه و اکای کجا به جنگ اکای هم رقم پر کرد که با توجینیش تو بید بعد خالی نشه هم یا تای بانک خالی نمیشه دا دیر خالی بشه اگر خالی نشه نه دارشی اکای بیلان شیطان سال پردا که توجینی شیطان 300 اکای برادر شیطان 400 باشه 1400 نکرد اکای جامشه شیطان 6 پاس کرده 1200 اکای مصطفی شیطان 600 من دارش رقم 3 رقم 3 21 رقم 4 11 رقم 5 10 رقم 6 30 رقم 7 12 ها چقدر پاس کنم رقم 1 22 رقم 2 10 شاش و شاکر مصطفی رقم 7 بریم اولی وقتی برای شاکر تو اینجا زیر رقم که مینوزه میروی اولی اکر جمعه اونه شاو اونه چوب پاس کرده نگاه بلی اکر مصطفی او شوا اکر روما همینجا اکر روما اکر روما اکر کلوسون توجین پان اکر روما چرا بگیر اکر روما اکر روما رقم 4 میگی شینا میرین دارش هم اکساق شما اکر روما رقم 4 اکر تمیشه شینا میرین دارش هم اکساق شما شی پارانگو هم اکساق شما شاید رقم 7 بریم 4 5 اگیر تان اکر توجین 5 اگیر اکر روما اکر روما 4 اکر 5 اگیر تان شینا odamı durum kız gidip menin. Akar bilen şey paranca akacağın mak şu şeyler hazır ama on buzu kadar ya to zanarız ki menin darşı. Akar konuşmacı بعد ya odanı rakam خالی شد و نوبت تا şeyler sabır میکنه. Akar توجی رقم 7 رقم 5 akar توجی 7 5 5 100 روبل دیگه میکنه. بریم akar جامشه رقم 1 رقم 1 1300 روبل دیگه 1200 داشتیم میریم دارشی. اکای مصطفی رقم 600 داشتی 1100 گرم مکم بریم دارشی اما اکای برادر رقم 4 رقم 5 اکای برادر 4 5 1200 گرم بریم دارشی اکای رو ما رقم 4 5 رکت هم بکنیم 1 2 3 4 6 7 کی boş ver. اکای رو ما جو رکت هم بکنیم میره مکجونه ما هم اکساق شده اکای رو ما چند سپار شده اکای رو ما جو حساب بانون دیگه کسان بانون کسان اکای رو ما 200 گرم مکم بریم دارشی رقمی 7 رقمی 7 10 رقم 1 10 رقم 2 ای اکیرومایی اما رقم 2 21 میریم رقم 3 رقم 3 21 رو ما خوش نه رقم 4 4 21 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 22 6 اوش اکر رو ما جو شما او اکر رو ما دیگه وقتی نه موزی بودم اینجا بود یا نه نه همه اکر رو بودای
ما دو اکا بزرگ تکانه بانون ما وقت کنم شون اکا رمجون او اکا بانون میراهی رخت میره اول حرفش اکا سه کتر ما او اکا تو همین اکا شنست میریم شاید اکا می حرف میریم حرف اکا تو اینجا قبل شینا قبل کامل دارش سانگه باسان میزنیم میگه می دارش سرا باسان میزنیم اکا جامشش سرا باسان میزنیم شاید اکا می حرف میریم شینا هم اکسا شاید کنیم زنده و سربلند خانوابا داشتیم توی دادی خانم بگولا شد او میگه میمونه کمی هفت شعری ببراجه ها میکنیم میگه سنگه بطن میزنیم اکر اینجا صد پارت اکر اینجا هزار پارت شعرم صد رو دیگر شما اکر جمشیدان شیپان هزار دیگر اونا اکر مصطفی شیپان هزار دیگر اونا اتویت هزار ششصد دیگر اونا اکر رو شیپان صد رو دیگر اونا اکر برادر شیپان تهونا کدوم کدومش هزار رو دیگر میرین دارش اکر می هفت اونها کدوم ده رقم یک شنیدم بسیار رقم دو 12 رقم سه 11 رقم 4 3 کرور 21 رقم 5 رقم 6 11 4 اون شاکر اونجا رقم 5 میریم اکر اجا پشون اکو هم از سخت شده پناگو یا لایکی مزه من دارش یا لایکی لایکی این اکو هم کلا میگه کارتا علی شش کنون شده پناگ علی شش میگه داداس عراق اکو خوش شد من دارشی اکو یا لایکی مزه من دارش زنده باشه شده پناگ هم اکو شما دین میریم 14 رقم 5 میشه نه زنده باشه کجون من زنده باشه اکر رو من او شبکه بوکت کنی گشت اما اکر کت دیگه شیپان تو 700 رو دیگر اکر جمعشه شیپان تو 900 رو دیگر اکر مصطفی شیپان 1500 رو دیگر اکر روما شیپان اکر برادر شیپان تو 800 رو دیگر اکر روما تو 600 رو دیگر من دارش هم اکثر شده رقمی 5 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 1 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 20 اکجون بو رقمی 5 او شبکه میمونه رقم 6 اکو پیشان کشان کارتا آرش تو کارتا خوکا نه کارتا نوای bu iş oyunu ben dərsi ilk bunu atarkən. Amma ha rəqəm 5 rəqəm şəkli o şəkli ki توجیهی اون میگه میشه پالا هم مقصد شده زنده و سربلند و خاناباد داشتن توی در این خونه مبارک شاهن هی بود ات درگو جامعه نواتها کنه همون میگه میری اکو هم مقصد شده شد پلنگو رقم 6 رقم ها رفته دارش این رقم 5 رقم 6 میرین دارش اول شاکت جنجو میگه دارش زنده و شده هم مقصد شاکت جنجو شفا 1100 اکر جمشه شیپان 800 اکر مصطفی 1400 اکر رجب و شیپان اکر برادر شیپان 600 اکر روان شیپان 500 یعنی درس رقم 6 6 21 7 7 20 رقم 1 1 20 رقم 2 10 رقم 3 11 رقم 4 22 رقم 5 10 اکو 4 رقم 6 14 رقم 5 میریم او شاکای رو ما می دارش همه در بود بوده شیپانگو زنده و سربلند خانواباد بشین او اگه می شیپانگو دوز آن باشدگی را دست دوز در پریشانی در دربارگی رقم 14 رقم 5 تو چشم میکشه رقم 14 رقم 5 تو چشم میکشه می دارش همه اصلا شما شیپانگو زنده باشین سربلند باشین خانواباد بشین می دارش او این مرد تومینو رقم 14 رقم 5 میرین دارشی
قال اکای رو میریم اکای تجدید شیپان اختا اونا 7 5 گوشین 100 روبل دیگر من دارشین اکای جامشه اکای رقمگی هست شیپانگو تایوشین اکای جامشه رقم یک شیپان 700 دیگر مکتوب میریم اکای مصطفی شیپان اکای خراسان همجا اکای خراسان اکای مصطفی 1300 دیگر اونا اکای برادر شیپان 400 دیگر اکای روما 1000 دیگر مکتوب من دارشین 5 21 6 21 7 11 1 12 2 10 3 20 4 10 اکام ها 5 6 ورکت تدوری اکای خروج اکای رجب خود بعد اکای بخیر کاملی ولاش رقم 5 رقم 6 اکای خروج اونجا تایروش رنگ بعد یعنی که رقم 4 میتونه وارا بدون شیپالانگو سه سالی مرحمت خلیوش بدون اکای جامشید یک اکای تجدید همجا اکای جامشید رقم 1 اکای برادر رقم 2 3 7 پاس میریم اکای برادر رقم 2 3 میریم اکای رو ما 4 پاس میکشینا اکای رو ما رقم 7 رقم 4 من دارش شیپالانگ خدو بزن 1800 او شوا 5 شده رقم 6 میریم میرسه رقم خلو میشم شده من به جنگی مکردن من جنگی زنده و سربلند بخون و آباد باشه میگم این دارشی هم اکساق شده هم اکساق شمالین میگم دارش هم مدد بود بوری هم مدد پیشایی شده این نه خوبی میگم دارش 5 شده اکرم 6 میگم کدوم 1800 رو شده شده میگم سنگه باسن میزنیم سره باسن میزنیم همون میگه میشه همون میگیم او اکای جلال سلام علیکم اکای جلال جون شما بچه سوزی خوبه که همینجور هستی چی نه سوزی اکا میریم اکای جمشه جون شیپالان 400 رو دیگر اکای برادر شیپالان اکای برادر جون 200 گرم پاسن شیده من دارشی اکای روما 7 4 اکای روما رقم 7 4 400 رو دیگر نه اکای برادر 200 میپرد شده همجا که جون میری دارش هم اکساق شما شده نه او میگیم هم مدد برد بوری هم مدد پیشره 1800 او شا کدو میزنم گنجینه بون با پیش بریم اکای رو همینجا اکای برادر همینجا که برادر بریم رقم 6 10 7 10 1 11 2 20 3 20 4 22 5 11 اکای رو ما او شاشن اکای رو ما پاس کشینا میریم رقم 14 رقم 5 میریم همه در بود بوری همه در پیشتایی شدن زنده باشیم او شا اکای رو ما میگیم هولی پا اکای بونه زکتا بسیم شما اکای رو ما جون 2200 اکای برادر پافتور اکای برادر اکای خروسون همجا اکای خروسون رقم 4 میگی اکای میریم اکای من هم اکسان فاکتور رقمی همجا اکای جراده بود همجا شدن میریم هولی شد اکای جراجون اکای خروسون با اکای پافتور جاب نیست اکای خروسون رقم 4 اکای تایپ شدن اکای رو ما دوازده من دوز بپرسم شدن میریم
Arkadaşlar Tigircan şu arkadaşlar o zaman kolu meşaşen arkadaşlar Calocan zaten kolu yak. Benim. Arkadaşlar Frosor arkadaşlar Tigir sabır mekakacak şu arkadaşlar Tigir avu megin. Arkadaşlar dediğin şey falan sonra ana hafsadır bir diğer. Arkadaşlar Camış'a şey falan sesadır bir diğer. Arkadaşlar Mustafa Hazır düsadır bir diğer. Arkadaşlar Barodar Duse Paftor arkadaşlar Barodar. Benim ham aksak şu arkadaşlar zinde o şey falan go. Ana koz mesela bakın Duse mo kolu çi. Arkadaşlar Calod hamica arkadaşlar acaba hamica ka. Ol nabad o rakam etmek Calod'un arkadaşı. Ne sabır kakacağım. Benim. Arkadaşlar kanal sürekli sabır kakacağım ha. Arkadaşlar Barodar Paftor ka. Arkadaşlar Frosor akşam 3 olarak tam ekran şeyden ve daha şey. Arkadaşlar Frosor akşam 3 olarak tam ekran. Ana arkadaşlar Calod akataka Tigir. Arkadaşlar Calod iltimoz rakam khıbı akatı giriyor rakam bir. Arkadaşlar Calod drama giriyorsa ya akatı Tigir sana rakam bir şeyler diyorsa. Arkadaşlar Calod'un diyorsa şeyler. De. Say tamam arkadaşlar Tigir arkadaşlar Calod arkadaşlar benim. Arkadaşlar Tigir rakam bir de rakam bir şeyler. Arkadaşlar Calod rakam bir şeyler. Arkadaşlar Calod rakam bir şey falan rakam boca sar mekan hem hakikaten kışamadı hem de bol bori. Arkadaşlar Frosor sesal pahalı dışarı diğer ona. Benim. Arkadaşlar ya ikimize şey falan ya ikimize beni dalış. Gavne arkadaşlar Calod'un icra tutun. Bana icra kazanıyorum. Ben parti merakım gavne sıkı. Tom. Ne kamera tomra parti merakım. Gavne zakı ben parti merakım. Şuna suanti. Arkadaşlar gran parti. Babırım dalış dalışım. Benim arkadaşlar şey palango. Arkadaşlar kadar şey palango. Benim. Arkadaşlar Calod pansa par çorsal gal. Arkadaşlar Tigircan düşen ha. Hiç kim bak şu ejderhanın bir arkadaşlar Tigircan düşen ha arkadaşlar Tigir. Benim. Arkadaşlar Tigir düşen arkadaşlar. Arkadaşlar Calod 500 پاور شدن پول دانگر میریم هم اقصاب شما کنیم اکای تیگر 1000 پاور 900 گشت اونا میره دالشی بازی از سر میکشه فلان هم اقصاب شده بازی رقمی شاش 20 هفت بلی باید همشون یاد بخیر رقمی هفت 22 رقم 1 11 رقمی ده اکای تیگر اون اکای تیگر رقمی ده اکتاک جون 21 رقمی 3 20 رقمی 4 21 رقم 5 21 رقم 1 اوش رقم 1 میریم هم اکثرشون شفاوانو زنده و سربلند و خانوبول میشه رفتیم درش اکه زنبور خونده اکه زنبور خونده بگی یه ایزن سرشی اکه تا جینجا او شاشه نه اکه جمعشه جو نه بگی ایزن سرشی رقم 1 رقم 1 میریم شفاوانو زنده و شکر تا جینجا او شا اون بگه میریم در اکثر رقم درست میشه رو نه
زنده و شکر من هم اکثر شون شیپالنگو دوست آن باشد گیر دست دود اکل توجیدین شیپالنگ اختمون 1100 روبل دیگر اکل جمعشی اختمون 200 روبل دیگر اکل مصطفی شیپالنگ 1100 روبل دیگر اکل میریم اکل انا رقم میده اکل تیگر شیپالنگ 800 دیگر دیم خورد اکل خروسان شیپالنگ 100 دیگر اکل جلال شیپالنگ 300 دیگر اکل جا میریم دارش رقم یک رقم یک 12 رقم دو 21 اخوانی من یک ها رقم سه 20 4 رقم 4 21 5 رقم 5 20 6 رقم 6 20 7 رقم 7 شدن 10 رقم من 21 اینو میخوام دوره شیپالنگو رقم 2 و 4 برای 300 مرحله اکوی برادر مرحله 2 و 4 برای شیپالنگو و شده 21 برای 2 و 4 دو نشون رقم 3 میشه میریم یک ترکتا برای اکای جلود اکای جمشید میریم اکای 7 میدونه رقم افکنون اکای جلود 3 اکای جمشید رقم 1 اکای توجدین اکای توجدین کدوم شو میگوشینا 7 و 50 اکای مصطفی رقم 6 میریم اکای مصطفی 6 اکای توجدین کدوم شو هر دوش شینا اکای توجدین 7 و 50 که بگیر میدونم شو کنی های میریم دالشی 7 و 5 گابرز 1800 چیستا او شا کدوم میدونه شینا او میگه میرم کجانو اکو یک لایکی را میزنیم یک خنده گل میگه میریم دارسی یک خنده کنید گل لبیدن دانه تا تتا آزمون کم میان آن لبیدن دانه تا تتا یک خنده کنید گل بابای غفار نگو بابا نگو میریم اکو ما رقمی دو نشونه رقمی سه میریم اکل تیگوجو همه کک نده شیده اکل تیگوجو همه سخت روزه که ای مایلی می دارسی همه سخت شده او شاق روزه شده 1800 بابا زنده و اکل تیگوجو شده که ناری دا که تیگو نه میری من شیپالنگو رقم 3 میری اکل جواد ایخته همه کک نده ای مایلی میگه میری شیپالنگو اکل جواد رقم 3 شیپالنگ او رقم اکای جمشید شیپالنگ اختمون اکل 100 میفرد رقم 6 اکای مصطفی شیپالنگ تا 800 روبل دیگر اکای توجینجو شیپالنگ تا 500 روبل دیگر او شا کدوم از اکای فیروز شما اکل سلام علیکم اکا علیکم سلام هم دا بول هم دا پیشرای میکروفون شدن رقم 3 اکای جمشید اکای جمشید رقم 3 شیپالنگو دا رقم 4 21 5 10 گابز 6 12 7 20 1 21 رقم 2 11 21 اینا بگیریم باراش نه 900 روبلی رقم 4 رقم 1 و 21 تایی برای شیپالنگو باراش 4 رقم 1 و 21 تایی برای که مرحمه شیپالنگو برای بدیم 900 روبلی کوب که اگه قضاست دوار 900 روبلی شیپالنگو بدگیو بنویسیم اکل تیگر رقم 2 شمید رو برای شیپالنگو من دارشی اکل تیگر رقم 2 نهاد تو اکل توجین چی بگه 7 و 5 پاسکا آدمو بیان ای مردم مرحمه بریم اکو رقم 20 اکل جلال مدو شینا اکل جلال مدو اکل جلال میریم اکل جلال 3 پاس اکل اوشی 3 پولی پاس شیپالنگو رقم 6 گرم اکل جلال جان خوشان شینا زنده و شکل میریم اکل مصطفی 6 هم دو اکل مصطفی اکل مصطفی پاس که
اکو و ادرو بیرون ایمایدونش کنیسه هستم تمام شد. تمام اکای تا اینجا چند تا 500 بریم. اکای انا تیگر هیچ کنار رقم تا بدونم اکای تیگر جون. اکای تیگر هیچ کنار بدونم اکا. بریم کچه اکای چی جون میته. اکای تیگر جون میته شیف فلان جون. بریم او میگم هم مقصد شو شینا زنده و سر بالا موشین. رقمو خولی مونده دوارده. رقمی 3 رقمی 7 رقمی 6 رقمی 5 کدوم 6 اکای فیروز مدر دوارده نصار بلا شینا. اکای فیروز دوارده نصار بلا مدر رقمی 2 7 6 5 خوله رقمی 3 7 6 5 خوله. اول که اکای تیگر چی میگه اکای فیروز چی میگه اکای فیروز رقمی 7 تمگی دوارده نصار بلا شینا 2 3 7 6 5 خوله 3 7 6 5 odamı ben maydanoz başım var ama bu dönem şey parango ne sadruli. Ama dönem paran ya da çortal şu. Akay Firuz haf şaş pan se xona varan ne sadruli. Kadonşan bugünün se haf şaş pan xole aka. Dıra dro vardan se haf şaş pan xole musa. Odamı var dro başım var ama bu dönem şey paran odamı ben maydanoz. Ve şey paran ama şu bayan se kaçmak kaçmak. Say kez var dro ne tak. Veli. او میگه میشه فقط او میگیم هم اکساف شاشه فقط رقمی 3 7 6 5 دواره سرورا خوری است بریم رقمی 4 نشون 7 خوزی تمام اکای فیروز 7 همه گرون اکا 900 پاتین راکتا تمام اکای فیروز جون 900 پاتین شینا اکای اودا میگه اکا نمیگه گابریز رقمی 3 6 5 خلو 3 6 5 3 6 5 یا اودا میگه رقم دیگه میگه که فانگو بریم دواره سرورا او بریم هیچ کنادو رقم کشمی یا بودن دور دو دادن دور دادن بریم شیپارانگو رقمی 4 نشون 2 5 خوله 6 خوله 7 1 2 4 7 1 2 4 7 1 2 4 1 2 3 4 5 6 7 5 9 بریم دارشی اکای انا تیگر شیپارانگو خود دکتا بکتا سر دیگه خیلی اکای فیروز رقمی 7 اکادیون رقیتا گیم اکای رقمی باشه رقمی 3 دوازی پراسوی خولی هشینا رقمی 3 دوازی پراسوی خولی یای میریم هم اکساف شاشه پرانگو زنده و سلامت باشه میریم قبلز اکای رقمی 3 دوازی پراسوی پولی خولی اکای رقمی باشه مرحبا اکای رجب کجای شیده خود چانسو که خودشون صدوری میریم کل چیگه میشه کارتای خود دواره اکای فیروجون اکای فیروز کجا شده اکای فیروز میتیم اکای فیروز بوز میکنه اکای فیروز میتیم ادامه بیرون دا میریم اکای فیروز 600 رو بیگه باشه اینا 1500 پاستی میریم اکای فیروز اومد یکی را پیش که اومد اکای فیروز من فهمیدی شینا 3200 او شاکلو در رقمی 7 میریم اکای فیروز من فهمیدی تا یک کفون کفون شینا من دالشی 7 تا میگیم دالشی اکای فیروز خاطر کنسومی نمیره اکای جامشه خاطر رقمی 7 نمیره کنسومی برای شی پالانگو کنسومی بر اکای تیگر رقمی 7 خاطر کنسومی نمیری اکای فیروز همینجا باشیم من بکفون شینا دوای کفون رقمی 7 سیبیار 1 20 2 10 4
11. Akay Firuz o şaşayla Akadın Aslanın kartovu bu izdeyiz. Se hazır Akay Firuz o şaş. Akay Firuz Abuzi Praso rakam ise Xolamegi şaşayla Abuzisini. Akay Firuz Abuzi Praso rakam ise Xolamegi şaşayla. Havda rakam yak benim. Hamı da bu boru hamı da peşavi. Zinde bu şaşay falan. Hamı kısa şöyle. یک هفتاد تا وقت جمعشوی اکثر که هفتاد باشه می دارشی اوش میگه خیلی هفته اکای فرود اکثر چرا بتونه شه زنده و شکل اوش شما حالا اکثر این اونجا اکثر اوش شده شده سا میتونیم اوکسی اوکی بتر اکثر این اونجا شاید بور اکثر خوری بشا میتونه شه نه اکثر این اونجا شما اکثر صبر کنه و اکثر خوری بشا میتونه بودی شه نه اکثر توجیدی شه پناه اکثر اون 300 روبل دیگه اکثر می دارشی اکثر تیگر شه پناه پاسوی اکثر میکنه اکثر جمعشوی 800 گرم میکنه می دارشی اکای مصطفی شیپان 700 گرم اکای تیگر اکای خراسان او اکای جلال شون اکجون اکای فیروز اکای فیروز شیپان اکمی سی اکجون 600 3200 میشه 3800 3700 دیگه اونم نه دارشی اکای تیگر 1005 شیلان میشه 800 روبل دیگر میره دارشی اکای تیگر جون اومد شیلان شیپالان اومد اکجون میره دارشی او همه بود بوری رقم یک اکای جمعشوی کنم شینا رقم یک 20 رقم 2 21 رقم 3 ولی رقم 4 21 رقم 5 10 اکای سینو پول دم اگر گرم نیست رقم 6 12 رقم 7 11 21 اینم بگیریم اکادون و رقمی 2 رقم 4 با وارد کرد پس 2 و 4 وارد کرد شوی پالانگو من اکای سینو تنوش رقم میتوشه نه وارد کرد رقمی 2 رقمی 4 شوی پالانگو وارد با 300 روبل باشد 21 با بریم اکای فیروز سه اکای تو جمشید یک بریم اکای فیروز سه اکای جمشید رقم 1 بریم ای بلا رقم 3 ولی تی بخشیش بلی رقم 3 ولی اکای فیروز بخشی 3 ولی بریم اکای فیروز او شای روش هم وقت ولی تا من دارشی اگر 3 ولی دوستمون اکای شی پالا اکای سینو رقم 4 بگیر اکای سینو اکای فیروز رقم 3 با 3 ولی داشت من دارشی بخشا کاملی بلیم اگر 3 ولی تو فروش اکای سینو رقم 4 بگیر که اکای لهونجو شون اکا من دارشی اکای سینو فیرا پیش بگیم رقم 4 بگیر شی پالا بریم رقم 3 رقم 4 بریم همه دا بود بوری اول اکا اکبردو شینا هم اکای سینو پلا پاسای او شتم اکا kuş میگه نگیره گاب نیست اکا ایلهون خوشون شینا اکا اکبردو خوشون شینا بریم اکا توجیلیوز بور رقمو خوره میشه شی پالا اکا توجیلی 100 گلنا اکا جمعشود 700 گلنا اکا مصطفی 600 گلنا اکا تیگر 700 گلنا اکا خراسان خوشون اکا جمع دارشی اکا فیروز 4200 گلنا بریم هم که کسی نبینستم اکای سینو افیر پشکن اکای سینو رقمی 4 میگی شینا مگه اکای انا اکبرجون بتوش براوا اکای سینو رقمی 4 میگی اکای سینو سینی ولی اکای فیروجون اکمون در کنار مهمونات بریم نستای اکای اکبر رقمی 4 میگی اکای اکبر اکای اکبرجون رقمی 4 میگی میدونم اکای فیروجون ختمش تو شیر نرما بوزینگاری سوز اکا
رقم 4 اکه اکبر میگه شه پرانگو 4 خوریم و زمین دارسی رقم 4 رقم 4 20 5 رقم 5 21 6 32 رقم 7 20 رقم 1 30 رقم 2 21 رقم 3 22 بوده شه پرانگو شش او شانکه مصطفی میریم اکه سینی شه پرانگ رقم 4 میگیره اکه جون اکه سینی رقم 4 خوله میگی شه پرانگ رقم 6 رقم 7 میریم همه را بول بوری تمام اکه سینی رقم 4 جاب میریم اکه جابرز اکه سینی 4 اکه فیروز شه پرانگ او بوگی کنال او var او میگه شه نار او شانکه اولم 6 رقم 7 میریم سینی رقم 4 اکه اکه شه نار میریم اکه تیگر هم اکه شون اکه توجینجو هم اکه شون شه پرانگو اکه را خنگی باشه مرحله میشه رقم خوری میشن بوزو میشه شه نار اکه توجینی 100 دیگه پارتاکه اکه جمشه شه پرانگ اکه 600 دیگه اکه مصطفی شه پرانگ 1100 دیگه نومتا اکه تیگر شه پرانگ 600 اکه فیروز شه پرانگ 4100 اکه سینی رقم 4 شه پرانگ 1500 به درس پافتور گام اکه توجینی پافتور شه نمی رقمی 7 7 21 رقم 1 10 شه رقم 2 10 رقم 3 اکه فیروز 23 رقم 4 21 رقم 5 21 6 20 اکادونو بول رقم کشید بول رقم اکه فیروز با 23 او شاکم رقم 4 هم اکساق شو شه پرانگو اکو یا لایکی میزنیم بریم دالشی یا لایکی میزنیم بریم دالشی پرانگو جانون الا با فش جانون daha درد نبینا بریم زنده و شکل اکه فیروز آنجا شینا بوزه تامشه شه پرانگ 13 رقم 4 بریم دالشی هم اکساق شو شه زنده و سربلند خانه آباد باشه شده رقم 13 رقم شما تو تاش میکنه شه پرانگو تو تاش میکنه می گفت تمام دام اکو لایک رو زیر کنید تو 13 رقم شما می بابوی خند هم پیش میگیم اما اکه تو اینجا شه پرانگو تا 800 دیگه شیدن اکه جانشو شه پرانگ 500 اکه جان اکه جانشو او میگه شیدن اکه مصطفی شه پرانگ 1000 دیگه نمکه میریم اکه تیگو شه پرانگ 500 دیگه نمکه اکه سینی 800 دیگه نمکه اکه فیروز 4600 دیگه نمکه میریم 4 22 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 1 شده 20 رقم 2 12 کم اخیره شد بیستم خیستن سوس پدم نالا رقم 3 20 بو رقمی 4 شه پرانگو اکا با 23 او شا رقم 5 میریم اکو یا لایکی بده اکو رقمگی باشه مرحمه میرسه رقم خورو میشه به جنگ شده نه 14 رقم 5 رفتیم جانان با فش اکه سینی او شاکه برین دالشی بو میگه رقم 4 میزن کی میگه پناه میزنه برین دالشی زنده و شکل ما زنده و سربلند و خانواد شین توی برا شا 14 رقم 5 برین دالشی من اکدون من تقسیمش میکشه پرانگو میرم رقم 5 ای تو میشه پرانگو اکه تو دیدین شیطان 600 اکه جمشه شیطان 400 اکه مصطفی شیطان 100 اکه تیگر شیطان 400 اکه سینی شیطان 1300 800 کتا در بودی اکه فیروز شور شیطان 4600 4500 دیگه دونه برین دالشی 5 20 رقم 6 20
رقم 7 10 رقم 1 11 رقم 10 تیگر 10 رقم 3 فیروز 31 رقم 4 12 رقم فیروز hoş رقم 4 می پس 31 زد رقم hoş buldun اون میگه شی پارانگو زنده باشه اکبر من یک لایک میده اکبر رقمی باشه مرحبا و رقم خودش میره به جنگینگ بود زنده باشه شده سه بمیونشن دست به عمل رقم 4 میریم هم اکثر شما زنده باشین اکای فیروز باشه میریم رقم 4 زنده باشه که جا اکای تجلی شیطان 400 گرد مکا اکای جمشه شیطان 300 گرد مکا اکای مصطفی شیطان 800 گرد مکا داشتی اکای تیگر شیطان 400 و 300 گرد مکا سین اکای 1300 و 1200 گرد مکا اکای فیروز 4 و 500 و 5000 گرد مکا کارتا دا بود جمعه داشتی اوش اکای مونیو خوشان شیطان رقم 4 21 5 20 6 20 7 20 1 10 2 20 3 22 اکای فیروز hoş اکا میری دارشی سه بو با میونشای دست با عمل آورد میری دارشی سه زن رقم 4 میری هم اکثر شونه hoş اکا بگیم نشدی 22 با میونشای دست با عمل 40 şeytan میونه من 40 şeytan hoş اکا میری دارشی هم دا بود بوره اکا دونه هم دا بود بوره هم دا پیشتری زنده و سربلند خانوادشون توی در این خانه مبارک شد اون میگه میره شیطان اون میگه زنده و تکرار ما میره درسی رقم 4 میریم اکای توی اینجا 200 شینا اکای توی دست نه رقم تا پاس شینا گم که زودتر برو اکای جمشه شیپاران 200 اکای مصطفی شیپاران 700 اکای تیگر شیپاران 200 اکای سینی شیپاران 1100 اکای فیروز شیپاران 5500 میره درسی کارتا دا بودی 5002 شکر 4 30 5 20 شاد اکای بختا اکشن اکای 21 7 22 اکای خونه تا کجا اکای اصلا میکنه شکر 22 اکای 2 10 اکای 3 12 چون او شاد اکای 5 میریم اکای دیگه او نوچا چون هر شفافیت شفاف زدن میگه اکای تو اینجا ما برای خدمت ما که مثلا دست نشه شینا ما وجود 4 اکای میگه اکای تو اینجا نه دارشی 4 اکای 5 میریم همه دا بول شفاف اکای اکای گوشو میشه اکای خودش بوز میکنه میره درسی زنده و سربلند و شکر ما زنده و سربلند باشین توتاونه بزرگتر گونه که 4000 اکای 5 میریم اکای سین او شاشینا میریم کو یک لحظه او اکای بختوار اگه رقم خونه شسته در سال میشه کلی شواکه او اکای امرو دا اول چطور شده بعد اکای امرو اگه وزیده میکنم اکای تو اینجا او اکای جمشه شیپان 100 روبل گرکه اکای مصطفی شیپان 600 روبل گرکه اکای تیگی شیپان 100 گرکه اکای سین 1600 روبل گرکه اکای فیروز 5400 روبل گرکه نه دارش این اکای شده هم نمی جبده رقم 4 14 اکای 5 بخشیشه 5 20 اکای شده صبر میکنه رقم 6 10 7 32 1 22
رقم داخل تیگر اون میگم 11 رقم 3 20 رقم 4 11 هفت اوشا با 32 در رقم یک میری اکر تاجید اینجا اوشا اکر ما 5 پاس بود تمام اکر امرو همینجا اکر امرو 5 میگی شینا میری اکر امرو رقم 5 میگی شینا شو اکر امرو ما اکر شده میتونی گابل اکر گیر اکر امرو رقم 5 اکر شده جو صاحب میتونی ایدو خورش نابات تشینا اکر امرو جو عادی میره اکر شینا بچه این واره بالا زاد بده دست واره گرفتی میره دارچی رقم یک میره شینا همه دا بود دو رقم امروز رقم کنیم اکر تو اینجا 500 دیگر نومکر ها 50 پاس کردی اکر جمشه او اکر مصطفی شیپانان 500 اکر تیگر او اکر سین شیپانان 1500 اکر فیروز شیپانان 5305 400 شکجام میریم اکر امروز رقم تمیکن شینا اکر امروز رقم تمیکن شیپانان من دارچی اکر امروز رقمی 5 همه دا برد بوری شیپان همه دا پیشرفت کنی علاقه اکر شده جون میسیم حالی خوری میشه دو نوبتی خیلی شیپان انجام دو نوبتی خیلی شینا میریم همه اکساف شما کنیم ای زنده و سربلند خانه آباد باشین میریم رقم یک شیپان انگو کس زن او شوال رقم یک شرینا 21 رقم دو شرینا 21 رقم سه شیپان انگو 20 رقم 4 شرینا 31 رقم 5 شیپارانگو 22 رقم 6 شرینا 20 رقم 7 شیپارانگو 21 زچنگ دارم بگه اکای سیمی او شمکا بله اکای امرو اوما شیپان 500 پاکتا من دارشید رقم 4 او شامگه اکای من رقم 5 هم مدا بود بولی هم مدا پیشتاری شرینا او شمکا من دارشید هم اکساف شرینا دو پاک اکای شدی رقم دو خورش نگی تو شرینا هم اکر تیگرو شیپانان اکر ما خشون شینا هزار عمل کمادی بودی کشینا اکر شدی رقم ده اکر کنیم اکر شدی جو بوزی بودن میگیم زدی پلوس بکنیم نه زدی مینوس بکنیم همیشه واسه بوزی ما نکنیم میره دارچی اکر شدی جو رقم کدام میگیم جواب دکتر اکر تیگرو جو تو میخره شیدن 24 ساعت کانال رو شوار تو ساعت 4 بدوریم خودم موجا اکر odam میشه تا موبایل نیست بشوانم میریم یک پاسپورت تا اکر جمشید پاسپورت شیدن اکر تو اینجا شیپان 400 یا پیری مش وقت خودم دو جا میکنه 24 سال کانال هویت اکر تو این شیپان رقم 400 اکر جمشید شیپان اکر مصطفی شیپان 500 دور شینن 400 اکر امرو شیپان 400 اکر تیگر شیپان خشون اکر ما نم اکر شدی رقم در اکر سین شیپان 1500 دور شینن 10000 گرم کارتا دبوزی اکر فریجون 5300 دور 5200 دور گرم شینن بله او اکای سایجون خشون اکای سایتیجی خشون شنا رقم 5 10 رقم 6 11 اکای شدی 500 پارد 400 دیگه رقم 7 7 21 اکای سایجون خوب شد رقم 1 20 سلامتی رو شد رقم 2 10 رقم 3 23 رقم 4 11 اکای رقم 13 رقم 4 اکای بخشواره نوزید خودشان آباد دیسته اکای بریم 3000 رقم 4 همه دا بود بوری همه ما دا پیشتری شوینا اکای فیروز او شواکا بریم دارشید 3000 رقم 4 رفته شوینا این دست من تو بلا و زن دوارا من دست دوارا زن تکو بل میگه کارت شوینا آره میتونم بریم دارشید او صبر میکنیمش اکای جمعه جون اکای کشینا 3000 رقم 4 رفته اکای جونی ما
Ama akar tojidin şey paran muhatı sesler gel akacağım. Akar camşacı akar tamekin şeyler. Dışarı şakar ilhom şey paran. Akar imro şey paran sesler diğer ona. Akar Mustafa şey paran sesler diğer ona. Akar şöyle şey paran sesler diğer ona. Böyle. Akar sini şey paran ana. 2200 sesler diğer ona. Akar firuz 5200 karta da buzi. Akar tojid ama akar camşacı 1800 diğer ona. Ben darş. چهار رقم 4 شه پلنگو 12 5 رقم 5 10 6 رقم 6 شه 21 7 رقم 7 شه پلنگو 11 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 اما اکر کجانه ما که باشه 21 زد 6 21 11 10 10 2 20 12 6 او 6 رقم 7 بریم Arkadaş Mustafa o şarkı veri. Hamada bu böyle hamada peşler akı. Yaklaşık zevklerini benim darışı. Ama kısa şöyle. Şarkı vermiyor hoşları dasta. زنده و شکوی من زنده و طبعا خانه آباد و شنگ توی در این خانه مبارک شنگه من درش این نهاتون شیطانگو من درش هوا کتک شما در کجوره من شیطانگو هوا کتک شما دیم من زنده و شیطانگو در کمی هفت میریم Akay tojidi şerpana aktarma dışsal digar. Akay camşet şerpana ta 700 digar. Akay Mustafa 800 digar. Akay şöyle şerpana to akay imro şerpana dışsal digar. Akay şöyle dışsal digar akay. Akay sini 1800 digar. Akay firuz 5700 5600 digar akay. Beni. Haf. İstedi. Yak. Da. Akşam 10 akşam 11 akşam 4 22 akşam 5 10 akşam 6 11 22 akademime varamıdır şeylerine akşam 7 akşam 4 varaka marhamat 300 rubli şey parango 7 4 varaka marhamat 300 rubli şey parango varaka 7 4 22 سه سویبو رقم مرحمه اکر جمشه رقم 1 شد رو وارده میریم اکر جمشه رقم 1 6 2 3 5 سویبو شکل کجاشه شد پلنگو میریم سویبو رقمو اکر فیروز رقم 3 شد رو وارده میریم دالشی اکر شدی اکر مصطفی بچه کجاشه شد پلنگو اکر شدی اکر مصطفی اکر امران جامعه شد پلنگو اکر مصطفی کجاشه اکر جام اکر شدی رقم 2 شد رو وارده میریم اکر شدی رقم 2 شد رو وارده اکر امروز 5 پاس میکنی اکر مصطفی 6 پاس میکنی شینا بیاین مایدون رقم 6 5 خالی مونده سر اکر امروز 5 شد رو وارده اکر امروز رقم 5 بریم رقم 6 مون خالی مونده سر اکر مصطفی 6 شانه داره اکر مصطفی بخون بودی دا تماشا اکر سر چی میریم تمام اکر فیروجون سخن که شینا گرم نیست نه چی در لبو وارد دو دوش تمام اکر گرم نیست اکر 6 خالی مونده سر شینا گرم نیست اکر گرم نیست اکر رقم 6 خالی مونده اکر فیلم مصطفی نگید شینا میریم اکر جونه ما هم اکسخ شما شید پلنگو زنده باشه سلامت و خانه آباد باشید میریم درشید اکر یا لایکی میتونیم اکر رقم 7 میشونه رقم 1 گونه شینا اکر امروزو اکر شدی جون اکر تمکن شینا میریم اکر امروزو اکر شدی صدی پارتیمه مفکرم بله صدرولی میپرسیم میریم درشید هم اکسخ شما دیم odamı ben malzeme akşam işe bir girişe falan vereyim.
1500 او شما کدوم از شیپاران بریم نمیز 1 2 3 4 5 6 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 şöyle Arkadaş Camşehir rakam یک شیرپران خطا در اکان رقم ما شیرپران که ما که باشه تجربه ما که باشه 400 دیگر رقم سر اکای فیروز 5600 رو 5300 دیگر دون اکا من دارشی اکای شدی 100 پارتو اکا امرو شیرپران 100 پارتو من دارشی اکا تو سخانک فقط اکا امرو شیرپران من تو 300 رو دیگر کارتای نوی کاروکا که پیشنه خمونه میشه کار میریم 1500 او شاکجو من دارشی ناو تمام اکا رقم یک 20 تو سخان که رقم 2 20 3 20 4 20 5 20 7 21 20 10 20 7 21 او شاستانی کارتو شیپارانگو بریم همه در بود روی ششم بیشتر درکی پاس دارم اکر مصطفی جان اختیار پیش که باشه تکیم اینجوری اکر بریم کارتر نه بودتر که مجرب نیست این کارتر می کارتر پایه جوزی کنش نویم این شمیم بود علی شکرین درش نه بوشه نه اکر توجینجا او شاشه نه بریم اکر رقمگی بوشه برسه رقمو خود اکر شدی جان اکتا بکنشه نه بریم درشی تمام اکر شدی جان اکتا بکنشه نه این اکل کارکا سخان کارتای نگو ای کاروکا بگو ما گفتم گاب نیست همین سخان که شیپارانگو راکت سخان تو گاب نیست محمد عجب افتی اکت گاندا به مهری بخدا اکا اکای محمد عجب افتی گاندا به مهری تو اکی خد دادم در کرای اکا خطا اکی خد دادم در کرای شینا بین دارشی اکا جانشا که رقمو دیده دو رفت اکا میسته میسته باید که حیوان میشه رقمو تو بوی کارتاینا چی بالا بوی کارتاینا بوی یک ده اکوز من خواستم کارتای نکنم که گرد دسترینی نیست او چون کار اکای ما جو اکای فیوزون چه نفهمیدم این چی بالا بوی کارتای نام من رقمی پارده رقم اگه شیپارو سخان کوچه دیگه کارتا خود بوی کلام گیر اکای شما سخان کشوی نام میریم پارده رقم اکای شدی 500 پارده اومد اکای سایجان خولیشا پیز و چاک تکنون اکای سایجان هم جمعه سیم خولیشا داوارا خولی مون اکای سایجان شیدن داوارا خولی مون سن دستی که بود روی من رقم یک زر رقم دو میشه پالانگو ایستی خواه دوشتی مرده و چوبرا پشای من مرده من قضی کم کی خواه بو بخیر ما پشای خورمون مرده میریم اکای سایجان بیتا باشون خولی میشه شیدن اکای تو دیدین شیپاران همه مرده دستا دوشی شیدن 1600 دیگر اکا اکای جمشیدان شیپاران 300 دیگر اکا اکای مصطفی شیپاران 700 دیگر اکای ایمگرو شیپاران انا 200 رو دیگر اکا اکای شدی شیپاران 300 رو دیگر نون اکا اکای سینی 1700 دیگر اکا 1800 داشتی اکای فیروزون 5300 داشتی 5200 دیگر اکا همه بگو اکا من دارشی رقم یک 10 رقم 2 شرینار 12 رقم 3 21 4 11 5 رقم 5 20 6 رقم 6 20 رقم 7 20 اکادیون ما بور رقمی 3 правильно 11 правильно من دالش کی پول پارتو
Ana ağız akayı vermedi ya. Amin. Ama aksak köşe falan rakam istedi rakam hiç olmadı. Zindan sarbalamış ako. Akay firucu o şaşayı narmeni. Hamadan bud boyu şey falan bu. Zindan sarbalan konobo şey ey nare. Ne dersi? Akay tojinyo bu çi yapmış şeyda. Vafkın rakam istedi fakat tojinin. Yo ne akay. Sezda rakam hiç olmadı. O akay amin dildor salam aleyküm. Şoma akacon. Au megen şey falan bu. Akay firuz o şavaka. Akay amin dildor aleyküm salam şoma akacon. Ne dersi? Akay ana sini hamica akay sini. Men akay sini av gofت hamici damja şeyler. Ana uçak şova. Odamın zarladır o hayır falan. Böyle. Şigile alo akay milyon. Akay tojinin. Azor pansal. Akay milyon fırsatı var. Akay camşe şey falan dışsal şeyler. Akay Mustafa şey falan şaşsal şeyler. Akay İmron şey falan sal diğer akay. Akay şori şey falan dışsal diğer akay. Akay sini hazır şaşsal diğer akay hazır hafsal doşi. Akay firuz panj dışsal doşi panj hazır hafsal karta da buluyor midir? Ben darşi. Akay milyon fırsatı var. Akay mi çor. Mister Panj. Da. Akami şaş. Da. Akami haf. Bistiyak. Akami yak. Bist. Akami dı. Bistiyak. Akami ise bistidı. Akadyonum var. Hava soybu rakamı vara ve dört tesadürlü. Odamı ben aymaydı ve kolu yaşa budur. Akay sadece vara da kolu yaşa budur akay. Vara yaşa rakami çor rakami sey merin. Akay camşe rakami yak. Akay şodi rakami dı. Merin. Yak dı haf. Akay tojini rakami haf. Şaş pan soyboş. Nadura gavmez akay sadece. Nadura gavmez. Akay İmron panj. Amegir akay İmron. Akay Mustafa şey paran şaş. Amegir akacon. Şaş pas. Gavmez. Şaşa pas kalan panj. Panj akay sayetici. Akay sayetici akay panj da vara. Benim. Akay amilyon şaşa gir. Akay amilyon akay şaş. Akay sayit panj akıl akay amilyon şaş akıldır. Benim daha hoş. Kadımızdan 1800 o şa. çoğu nişanı akay pan benim. Akay sayıcı akay tamekin şeyler. Akay amilyon kıl pansal pasayı pul ona gir akay. Benim ham aksak şu an akıl yalaytı mesela şey falan. Yaklay 2 gün o 4 gün şuma olay kanad değil. Benim daha şey. Biz tarih havarota yakın porta alkota yakın benim daha şey. Hamada bu akademi ma. Şöyle palangol akşam haftali pansaduli kimere başlıyor ne? Akşam haftali pansaduli kutu payı ya kutu yediş benim davranışı. Haftali pansaduli okey akay firuz atış desem benim davranışı. Akşam ne? Akşam bizim gel akşam haftali şarj okey mi gel? Benim. Akşam çoğunlar akşam pamim. Akay sini şeyler hamza kadıyorum ha. Ama akay sini bakıyor bu mesela ta bu mesela. Yo ne isteden bu ne davranışı. Akay sayıda olan akadyonu taksir köşe palango. Çoğu akay sini şonu benim. O akay. Ama çak kanka akay sini gaz oki. Xıt o kadar ziknaşan şeyler. Çakşak falan birisi bozuk ise çakşak şeyler. Birisi bozuk ise çakşak falan bir de. Sen mi genç uçtu buraya? Akay camışa ama barodaroya. Akay camışa akam ya akam barodarayım. Sade parto. Akay şöyle şey falan da sade parto. Akam ya akay tojidin şey falan. Yani hazır da sade geldim akacağım. Akay parka say o işte akay milyon da sade geldim. Ben darşı. Akay şöyle amca dışarı ne parça şeyler. Kadın da hazır harsa o şarkıları ve bazı zinda o sarbalan o şey. Akay şöyle ki izleyesil içeceğiz. Akay şöyle diyorum dışarı şeyler dışarı. Sağ doğru akay şöyle var asıl sadece şeyler. Bu da şeyler bir akay şöyle ve kime var şeyler.
Papararara. Belki fonşe parango akşam yak pan sarılı okey bir de. Vali şaş barakamı tomboli tamam okey milyon hafta şaş okey tamam. Yak pan okey yak. Okey Camşit. Yak pan okey ay merin. Şaş okey. Akşam pan. Yozda. Akşam şaş. Biz. Akşam ya vakit öcüleyim. Bisiyar. Akşam yak. Bisiyar. Akşam bir de ayşaş bu tarzda şey falan da. Akşam ise da ayşaş bu tarzda. Ne tarzda? Doğuzda. Akademima varaşıt bisiyar kayı. İrame girin. Akşam bir hafta akşam yak mesadırlı varak ama hava medrün şey falan var bisiyar kayı varaşıt. Haft yak varak şey falan varak nesadi kuya varak bıcangı haft yak nesadi varak. Akao buduran akao meduran akay firuz selam meduran adam beri. Akay firuz akam Hüseyin'e varaş ya şey parango akay sini medur şeyna. Ku kime duran akao varaduro marhamat nesadi şerina. Paçoy varado gidelu di. Akay sini pas mekine akacon akay ana sayacon pas mekine akacon. Şaş nas ne akamiyon şaş pas nas ne. Pas gavnez. Akay şodi pas mekine akaşerina. Akay sinico جواب میتونیم پاس که شپانجو پاس کنه akay filunu da tamam katon. Odamı benim ay maydon buzingari baradır düşün şu. Akko bugün pa bugün. Küçüşür. Şu an akay sayı hiç kapayınca pa namı geçerina. Akayın ham akko kero tanafına taşırina. Akko akay payınca kata akay sayı hiç kapay namı gira. Bu durum o şey parangona pa bugün şey parangona akay payınca pa bugün. Şaş var çandı. Akay tigiljon var ne saldırıyor akay bu durum taşırina. Meri. Akay tigil şaşsalı medur akayjon. O. Akay tigil akay şaş gamez akay merim. Akay akay panja pap kime gel katakay sayı 405 rublu to megalta. Akay şöyle bir göxi. Şaşa durmadın. 245 hiç pap ne gel katakay sayı şey panga rakam diga. Migi. Ayağım kas. Girer bu rakam pap girer. Akay şöyle pap bigin şaka. Panja akay şöyle pap bigin. Akay sayı ticir akay panja pap dombiyo katakay şöyle. پنج پاپ این اکای سعی پنج پاپ گیت اکای سعی چور پنجو پاپ اکای شدی خد 500 پارتو şeyden ne tüy hafsat du samius ben dalşi akay sa'y du çor şey falango du çor sin ya kanadır mı da var şey falango meri ina se odam fiyatı durman şey ne akay firuz jon kaymo var fikar ben du çor kholi modesa şey falan o se şaşta o şova kadar ben du çor şey falango du çor دو چور آدمو به مردم دعوت نصره باشه مرحمت اکر شدی جون خیلی شوی نه رکت هم میکنی هفت لیشون به رکم یک برید برای باید نیختو یک گونسی بره اکر تجیبی خطی رکم یک بره اوکی یک گونسی شوی نه نه زینده باشه شوی نه رکم دو چور خولی مونده سای آدمو به مردم باشه مرحمت اکر سعید پلا پارتو آمد اکر شدی کلی ساج دادن شوی نه akay sayı kıldım aşağı falan. Ben akay şöyle kıl hafta farklı şeyler. Ben daha şey. Ya kaplı var akay. Böyle.
این اکو کارتان اشوریان کنتی تداخل میکشم شینا هر اکو به مردم دو چور دوار مثلا خوله هیچ کنه سر بگیره دو چورا میره اکو جون دو تقسیمش میکشه پلنگو میری اکای تیگرا پولش آمد دو چور خونمون هفت یک سه پنج شش هفت یک سه پنج شش هفت یک سه پنج شش هفت یک دو سه چور پنج شش شیرنا میریم اکای فیروز 5700 شیرنا 4800 اکا جون 4800 правильно کردم با کنکات چوکم اکات و فیش پنجم خونه 4700 minus 900 4 انا 4800 گرد بر اکا جون 5700 minus 900 4800 اکای تیگر اکای شدی چون اکای 200 گرم پارشینار بریم دارشی اکای تیگر 100 گرد اکای سجون اومش اکای شدی 200 گرم چون پارشینار بریم اکای فیروجون 4800 شینا اکای تیگر 100 دلار اکای جون اکای سعید اوش اکای شدی 400 گرم پارشینار برای ایواره پشت پر بریم دارشی 3600 شو ویک 3600 شینا بریم آخی شده برای 300 دلار چی شینا ایشان 500 پافیل اکای جون خیلی دو اکای کفر پارشینار انا اکای تو یک هفت یک اکسیم اوکی هفت یک اکسیم اوکی هفت یک اوکی بده اکو رقمی 6 خطی کی میره شیر پلنگو رقمی 6 خطی اکای تیگر خطی کی میره شیر پلنگو اکای فیوز خطی اکای تیگر نمیره اگه اسمی نه نمیره کفوم شیر پلنگو هفت 6 اوکی اسمی اکای تیگر هفت 6 اوکی اسمی اکای تیگر اوکی گوی کفوم شیر نه ها همه دا برد بوری اکای سعید همجا نه نکنه کفوم گام نیست همه دا همجا همه دا برد بوری همه دا پیشروی رقم یک سی سه 20 5 20 6 11 7 22 دار اکای جانشه او شاه هزار دا اکای وای متین اصلی کارتو شده مرا هزار دا اکای سجدین او شاه اکای میگه می اکای شدی پاختر اکای شدی رقم دو می اکای او شاه میگه اکای جونو او شاه اکای شدی رقم دو پاختر اکای جون اکای سی که پاختر بود تا چوته چور اکای کسی شینا چور اکای کانادا بودی پاختر من دارشی اکای شدی رقم دو پاختر اکای دو اکای میگه 200 میلیون شینا میریم هم اکساق شده و دوباره خالی اکای اکای سین توگرا شده میریم ادامه کی نزدن رو افتادن میشه برده ارتش ادامه کی نزدن اکای تیگوزون دا اول شبمون شینا بعد اکای سعید اکای تیگوزون دا اول شبمون تا شینا میریم دارشی من اکی شیر پلنگو اکای توجیدین شیر پلنگ ختم موزه رقم گمون خوله میشه شیر پلنگو اکای امرو رقم 5 پافتور کا ماجگاب نیست بلین بعد اکای توجیدین بعد اکای امین و خاکای تیگوزون بخشی اکای توجیدین 2100 گردونا اکای جامشه 2000 انا 500 دیگر میکنم اکای مصطفی شیرپرم 500 دیگر دونم اکای امرو شیرپرم 5 پافتور کنم اکای شولی شیرپرم اکای ما کی باشی شیر نار کی باشه کنم ما کی باشی بریم دارش اکای شولی جون شیر نار سوم 500 پافتور که 100 میلیون دیگر کنم مثلا 300 میلیون دیگر تا 200 میشه بریم دارشی اکای امرو او میشه کنم اکای سینی شیرپرم 1500 دیگر دونم اکای فیروز 4700 دیگر دونم اکای امرو اوش نیا کنم میریم رقمی یک برای نشان رقمی دو میریم رقمی دو شیر پلنگو 22 رقمی سه 20 رقمی چهار 20
رقم 5 شیرپلنگو 10. رقم 6 شیرینر 20. رقم 7 شیرپلنگو 10. رقم 1 شیرینر 22. اکو موافق طلای بچه ها با برای تصدر شدن. میریم برای تصدر شیرپلنگو رقم 2 رقم 1 برای که رقم 3 میریم شیرینر. میریم برای که رقم 2 رقم 1 تصدر شیرپلنگو میریم. اکای توجیدین 7. اکای فیروز 3 میریم. اکای توجیدین رقم 7. اکای فیروز رقم 3 میریم. سویبو 6 5 4. سین اکای رقم 4. اکای سین رقم 4 گاب نزکا 6 5 خوله بخون شیرپلنگو بدونیم. اکای سعید 5. اکای سعید رقم 5 میریم دارشی. اکای امین 6. اکای امین رقم 6. 1800 اوشا. اکای فیروجان 3 تمام خودم درو آنشه نه اکای بوشی. بوشی بوش نه بوشون بیک فاکا میریم. اکو یالا اکی میزنیم میریم دارش شیرپلنگو. یالا اکی میزنیم میریم شیرپلنگو. زنده و تربلند باشین هم اصلا شما نکنیم. ما توتاونه دوستا رو گم نکنیم. او میگه میریم شیرینه او میگه ای نرتون میدون شیرپلنگو. او گپ تمام حجبو جان کلوسا شیرینه. حجبو جان کلوسا. میریم. جانون ده هر یکم اومده در نمیدم. 5 خیلی 500 رو کی میدونه شیرینه. زنده و شکوی ما هم اصلا شما دین. دوست آن واسطگی یا دست دوست در پریشانی و در درمانگی من دارش جانان راحت دگان نه درو نبینم شما اکو یا لایکی میزنه بین شیرپلنگو شیرینه یا لایکی میزنه بین دارشی دو کمی سمی شیرپلنگو من دارشی هر دو نشانه کمی سمی 1800 رو آشوا کدام میزنه شیرینه زنده باشین اکای توجیدی جان شیرپلنگ 1800 گرم اکا اکمی اکای فیروز 4700 4400 گرم شیرینه من دارشی اکای سینی شیرپلنگ اکاجان ما که باشه 1200 گرم 1500 باشه شیرینه اکای سعید اوشن اکای امیجان 150 من دارشی هم اکثر شده اکای امرون همینجا اکای امرون هم باشه 5 12 پلاسود اکای سعید تو وزش کنه اوکی 6 5 میریم 5 7 اوکی 5 7 ve 5 7 نرفتیانه من دارشی هم اکثر شده خمه کفون شده نه هم در بود دوری 5 6 رفتگم اوکی 5 7 اوکی بده گرم نیست اکمی 3 22 4 4 20 5 5 20 6 اکمی 6 21 7 اکمی 7 21 1 اکمی 1 10 اکمی 2 اکمی 2 کی 2 اکای شدی 32 اوش اکا من دارشی اکای شدی اوش چاشر پناه میریم اکای سعید دبوزی پلاسور اکای 5 میگیری شیرینه اکای سعید دبوزی پلاسور اکای 5 میگیری اکای اوش چاکای شدی من دارشی هم اکای سعید 5 اکای دکتا میکنیم نریم هم اکای شما دیم اوش اکای میگیری من دارشی زنده و سربلند میکنه آباد دوشین توی مبارک شما با 32 با میونشکنی دستان اکای شده اوش میگیم هم اکای شما دیم زنده و شکوی ما زنده باشین میرم اکمی 3 یا تو دانایست که شده نمیریم شیرپلنگو کوچیک‌تر میشه اکای توجیدین رقمی 7 اکای تا 1700 شیرینه میریم دارشی اکای جمشید رقمی 1 اکای ما که باشه 2400 گرم اکا میریم دارشی اکای مصطفی رقمی 6 اکای همینجا از بیس خولی میشه به جنگ اکای مصطفی شیرپلنگ 400 گرم اکا میریم دارشی اکای شدی رقمی 2 اکای شدی رقمی 2 300 و شکر 2000 دیگر اون اکا میریم دارشی اکای سینی رقمی 4 1200 و 1300 دیگر اون اکا میریم دارشی اکای فیروز
رقم 3 4400 4300 دیگر کامل دالش. رقم سعید جی رقم 5 کلاک چند پارتی. رقم سعیدون 500 پاری 400 دیگر کامل دالش. اکو هم در برد بوری هم در پیش روی هم اقصاق شون شدن زنده و سربلند خانواد دوشه من دالش. بریم. رقم 3 11 رقم 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 1 10 رقم 10 که شدی رقم 2 33 رقم شدی و شاکا میره دارش رقم 3 همه در بود بوری همه در پیشتری بریم زنده و شان همون مگه میریم نه تو مثلا هم اکثر شده بریم مهمونای ناآماده هم مکسا شده شه پاراگو اکای سین اکای فیروز اکای سایجو شون اکای شدی اکای جمشید اکای توجی شما هم تو مهمونی نمید ولی اکای جمشید روز سه دیگه خریم میبرم 20 ساعت اوکی ایفی تماس کن تا دبارتون اکای توجی روز سه وقت بزرگ شده خالص تهن دالشی او شارکان میذاره رقم سمری میریم بو میگم که رقم 2 نمیذارم میریم این دیگر دهل بایو رقم دیگر دادن دبور کفاتو میذارم میریم یا بگم خیلی اکای توجی 1600 دیگر دونا اکای جمشید 2300 دیگر دونا کرد اکای مصطفی شیپان 300 دیگر دونا اکای شدی شیپان انا 2500 دیگر دونا اکای سینی 1000 اودنون اکای فیروز شیپان 4200 دیگر دونا کرد اکای سعید تیجی شیپان 300 دیگر دونا کرد بول اکای سعید زوشون 5 نمیذاره شد رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 11 اکاجونو بو رقم یگان پس 4 یک ورقه سسالی مرحمت اکای سعیدو میگن دیر اولاده شیر نه رو افتاش نه در کنید ولیش رقم 4 رقم 1 اکای توجیهی رقم 7 درو وارده من دالشید اکای سعید 5 درو وارده من دالشید اکای فیروز رقم 3 درو وارده من دالشید 2 6 سوی boş اکای شدی درامدار شدی اکو شد اکو 2 6 مون خالی مونسا شه پالانگو داوا رقم 6 خالی مونسا من دالشید هم اکثر شون شده زنده و سربلند خانواده باشین لابگردی لابگردی میگه 4 نشون رقم 5 بریم 6 پوستویا بریم جون خونه کشه میگه رقم 5 شده نه 6 8 کنه میگه شده نه اکای فیروز همینجا شده نه اکای فیروز بریم هم اکثر شده پالانگو زنده و شده زنده و سربلند باشین هم دا بول بوری odama gelen macun akşam işe şahin kasaya hava akar çocuğun şaşa girta gab نیست به پنج صبح کوب اکای مصطفی شاشه girta şöyle soy buçuk duru var soy buçuk duru var şaşa soy buçuk duru var ve akay Mustafa bekle peş yok şeyler verin tamam akay Mustafa şaşa ayakta soy buçuk duru var şöyle akay çocuğun şey paran 1300 اکا 7 اکای سعیدون شیپان او اکا 3 اکای فیروز شیپان 300 اکا 4200 اکا بریم 2 اکای شدی 2500 200 دیگر اکا 6 اکای مصطفی 300 او بریم اکا هم اکساق شده هم در ورد دوری هم در پیشروی رقم 5 میشون بکشم 5
5 دیگر 20 6 21 7 11 1 10 2 11 3 10 4 22 Oş rakam çok akay sini verin de alışık. Akay sini au megen şey ne akay sini au megen şey falan. Oş çavaka verin de alışık. Tamam akay sadece pastör megen şeyler verin de alışık. Akay sini au megen şey gol. Akay filu tutan şeyler verin de alışık. Oş akay sini megen verin de ham akay şeyler. دوست آن باشه که گیر دست او در پریشانی و در درماندگی حافظ گرم نیست. Hakime çok 5 6 7 golü verin. Sen golü sana. Hakime akay tözülün şeypan hazır düsel şeyler. Akay camşe du düsel şeyler. Akay Mustafa şeypan akay şaş pasör akay rakita mekan şeyler. Akay şöyle de hazır sad akay sin şeypan akay hazır olur de hazır hafızaya karta da bulacak. Akay firu şeypan 3800 akay 3900 داشتی. Akay سریال 200 پاولی 100 روبل از خلاص میاریم. Akay رقمگیر باشه مرحله رقم خودش رقم 5 Akay سعید 21 6 20 7 12 1 22 یه بچه کتاب آداز گی رقم 2 10 رقم 3 10 رقم 4 10 Akay bu rakam akay camşı o şu rakam demeyin. Akay Mustafa Hoca جوش نکن. Akay Mustafa hazır parka verin. Akay Said ne oldu? Gün bezerken mezbine devam edelim. Böyle rakam rakam edemeye şey falan o zinde o şarkı hem aksak şuna şuna. Ortamının doğuşu olabilmekle doğuşu mehrubu olabilmekle. در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه کسان olabilmekle. rakam edemeye şey falan o zinde o şarkı hem aksak şuna değil. Ortamının doğuşu olabilmekle. Hem aksak şuna hem aksak şuna değil. Hangi eczacı şarkıdan gavne takım hangi liç mekni demeyin yine hangi eczacı şarkıdan ya hangi bölümde tamam beni dağılış akay tozidin şey para hazır store bıraksanız akay camışı da hazır hafsal şekilde hazır sadoşti akay Mustafa hazır par din xumakadın 800 gram şeyna akay şolijon da hazır digal onaka akay sin da hazır 800 gram onaka Akay firuş şeypan 3700 3800 şakar. Akay sayıcan gol eten 10 şey makamı dalsi. Rakam 2 sedama. Rakam 3 11. Rakam 4 21. Rakam 5 21. Rakam 6 20. 7 10. 21. Akay bu rakam bir de akay camı hiç çıkıp o yakacak pro time danım da azor hafsa rula saka. Rakam bir de rakam seneri. Paso. Tamam akay sadece akay camı da azor hafsa rakam bir de akay şöyle şu. O akay camı işte de rakam korda ne çiğ dandı te şeyler. Benim de rakam seneri. Akay camı ba ehtiyaç hada ba bacho yak bacho deonu eda. Monagam ای بوی او شیو بوی یا بوی اگه بو فاخر رقم 2000 رقم سویم او شب بو کاکا 2000 رقم سویم اکادمی هم اکثر شده او رفت اکتر اکر سرجو 500 پولش امان اکتر بری دارش هم اکثر شده Akay tozidin hazır şeyler. Akay camşe 2600 şeyler. Akay Mustafa şeypana 700 şeyler.
Arkadaş şöyle diyor şepan 2500 şeyler. Arkadaş seni 2500 daka. Arkadaş firuz şepan 3600 daka. Arkadaş sayetici şepan 400 şeyler. Ve darşi. Nomer tiri. Seda. Arkadaş çor. Da arkadaş cancı kafanışa şükürme şeyler. Arkadaş 5. 11. Ve arkadaş 6. İstiyak. Arkadaş 7. 11. Arkadaş 1. 21. رقم 2 21 اکادونو بور رقم 21 سه رقم فرمری نه درسی رقم 3 در رقم فرمری او شاکر کلجون هم اصلا شما شیرین از زنده و شاکر حال فویده رقم تمام اکی هزار فویز در هنه ها یا فویز گم اکی شمیتون هزار یک فویز شکر جمع شجون شو کردن اونا بشکر 3 در رقم فرمری آوار دیلر میکنده باخدون سزار رقم فرمری همین سه تادا همه مردم دیگه بلین یوده او یه ترینکه شدن سی بروی خواهی 18 میکنه گفت 31 میبره 32 میبره 31 بره 33 18 میکنی بریم اکر تا دنیا شپایی اکر دنیا دست گیره کن 900 دیگه اکر جمشه 2500 دیگه اکر مصطفی شپایی 600 دیگه اکر شدی 2400 دیگه اکر سین 2400 دیگه اکر فیروز 3600 3 انامه شد 400 اکر کارتا دا بودی اکر سریون 300 دیگه اکر من دارچی باز نواد چون 4 21 5 11 6 10 همسه رنگ میگیره رقمی 7 3 ولی رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 22 اگر رقمی 7 نبود رقمی 3 میزه او شاکری توجیدی بسته ولی زده کرده او میگه بسته موی کفک بسته چنگک میری زنده و سربلند و خانوابادش شده نر کنی اکر سعی کنه 5 گلی کردی تمام اکر سعی کنیدی چشم نزد کنه میزن میری یا از 7 اکر اگر شده یا بزنه سر بکشه کنم یا رقم که نمیزنه تو یا بربوز کو هوی میشه میری دارشی تو تا گل اکشه پشتا گولی موی خپی میری مخاکت اینجا با موی خپاک میری دارشی میری اکر تو این شیپاران میمونه مخجوی مختم شد 1400 دیگر اکر جمشجو 2400 دیگر اکر مصطفی شیپاران 500 دیگر اکر شدی 2300 دیگر شیدر میری دارشی اکر سین شیپاران 2300 دیگر میری دارشی اکر فیروز شیپاران تا 400 اکر جو 400 اکر سرجان شیپاران تا 200 دیگر میری دارشی رقم یا رقم 1 20 رقم 2 31 اون قبل سکا رقم 3 10 رقم 4 11 اما شو بخازه او شات هو انا بریم 5 12 بده وزبی 19 رقم 6 3 واله شده رقم 7 31 شده واله شده بده رقم 7 شد رقم 1 میریم اکر مصطفی اوگادات کدیرو 3 واله 3 تو دوست 3 یک اومده 3 واله دوماده اکر میریم اکر مصطفی او شده او میگیم زنده و سربلند و خانوابادش شده همه دا بول بوری همه دا پشایی نه خومینم لینگ برای جازی کردن برای هم اکثر شده شده دوست آن باشه که میره دست دوست در پادشانی و در درماندگی هم اکثر شده کردن زنده باشه شده نه داشتی یک لایک زنتون چی؟ یک لایک زنتون چی؟
یک لایک زنید کن آن لبیدن دانا بسکه آن گونچه میون آن لبیدن دانا بسکه افکنده کنید گل اکل اینجا 1300 دیگر اومد اکل جمشید دیگر باید نیخون 2300 دیگر اکل مصطفی دیگر باید نیخون 1000 دیگر اکل شدی دیگر باید نیخون 2200 دیگر اکل سین 2200 دیگر باید نیخون اکل فیروز شیپان هیچ کنه همه 3900 دیگر اکل اکل سعید جان شیپان هیچ کنه همه 100 دیگر دون سیاه hangi bismillah o rakam ha bis hiç kayıt hafızım burada rakam ya da rakam de bisiyah rakam ise bis rakam çor 12 همین rakam 5 چیگه پاسه 20 دیدین 20 در شفا گو این rakam شاشه دیونه شد 22 او شی شاشه زدن دادگاه دیونه میشه rakam شاشه و او شاشه سیاه کو herhangi yakın rakam ise vale durması kutu varaş. Tamam kardeşim gelin şu şansa rakam bir hafere o şaka. Rakam Mustafa o şaşırına. Rakam Mustafa hocam göre yakın şaş. Şaş de ona şey. Hani rakam panca bu de ona şey var. Ve baklı şu bu var mı? Toz ya. Gördüm yine hani rakam ise yine rakam ise. Baklı kasam edin. Da 28 خورد da 28 خورد. یگان مدابودی پاس نظر به چهار دوباره پاس میکنه دو بورگی تمام شد دوباره دو بور دوباره زد یا بور 3800 داد باز 800 تموم دا 28 دوگین دوباره دبوزی پاس دگین سیم رقم سه اکل تجیی 1200 دیگر دونا اکل جمشید شیپان 2200 دیگر دونا اکل مصطفی شیپان تا 1500 دیگر اکل اکل شوری 200 دیگر اکل اکل سین 200 دیگر اکل اکل فیروز شیپان 3800 دیگر اکل اکل سعید شیپان 100 او میشم این داشت هفت 21 رقم 1 12 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 همین بوا کمی در چیز هست رقم 5 11 دیدین رقم 6 21 در 21 میگیریم اکو رقم 7 6 و 21 برای کن 7 6 با 21 برای کن مرحمت برام داشت تدبیر برای رقم 7 رقم 6 300 مرحمت شیرونه اکای فیروز رقم 3 گپ تموم اکای اونجا خلیش اخیر شیرونه انا وارا میریم شیر اکای جامشه خیلی کمی گیرم این دارشی رقم 10 اکای شده میدون اکای سینی اکای سعید میدون شیر پرانگو اکای فیروز رقم 3 اکای جامشه رقم 1 اکای سین رقم 4 اکای شده رقم 2 اکای سعید رقم 5 اکای اونجا هم درو شیرونه اکای الهام میتون باید میبینید صدا شوخی میگن که بالای هر دردی هست بالای هر درمونی هست بالای هر یک غمی هست بالای هر یک شدی هست پایان شب سیاه سفید هست بالای هر یک برای یک شیء فرانگو ببینید این همین کدام شوی پدر رحمت گذشتگی رو کرده کدام ترین کبوت بگه کدام شوی ببینید درسی 7 نشون رقم 1 میریم ای بابا همه با تیم فخر مفخر دادگی اکای فیروز همینجا یک سوال دادن اکای فیروز جان اکای فیروز همینجا شما یک سوال دادن تو سوال من باید جواب بدید اکا تو همون چه آدمی تجربه دار زندگی دیده ببین درسی همون یک کتاب پیش کشیده آدمی ارزو گاو زاکا اکای فیروز همین بابای قند اکو بابای قند پدر رحمت و فتوا جان اومد و فتوا هم میفرده میگم زن مردم اگه زن تو خزان نکوی نه همین عروس مردم میرن دختر مردم همین نخونی پشت تو موی سرش بلسی بگر او حتی در گپ چوفت در کجا همین سوالی ما این میبود که تمام رقم میشه که میگه فیروز 3500 دیگر اون کجا رقم اکای جمشید 1900 دیگر اون کا میریم درشی رقم 4 اکای سینی 1800 دیگر اون کا رقم میده اکای شدی 1800 دیگر اون کا رقم 5 اکای سیون 200 دیگر اون کا
بریم دارشی بولشی منشی حکای فیلم سوال من تو دارم مصافه چه سنی ما دیگه خوش نیستم آپشه تاجو انا رفتن هم مصافه ماشی حکای تو اینو خود دوار با کارت دواره شیلا حکای تو این کارت دواره 1200 دوری آمد حکای سرجان آن مصافه قبضان دکتر با این گپش کو کال تا باستان دکتر دروز مسئله کنه که پدر نرد اوکی ناخون برای لسیدن ای بار پدرت نه لات اوکی ما را صاحب سیما میرم پیش بلوگی من دالشی 7500 اوکی 7500 اوکی شده اوکی تا خیلی کفن همون در بود بوی رفتیم و خیلی یک اکی جمشه 10 رقمی 2 بسیار رقمی 3 10 رقمی 4 11 چیز زیاده تا گرمی 5 رقمی 5 بسیار چیز زیاده تا گرمی 6 22 میون تا شکست 7 20 6 او شما رقمی 7 میریم رقم و 22 زد او مگه میشه پلنگو او شما رقمی 6 مگه میریم رقمی 7 اکای هم مادر بود بوی اکای مصطفی در چه میتن گرندگی شیدن همین اکای شدی نه اکای سعید نه خودتا میشه بختی بودیم میون نمی اکای سعید هم بشکنید شهر زد اکای هفت رفتن شده نه هم اکسر شدیم اکای فیلجو اکای شوخی میکن شیدن همین که پاپریکا این سوالات دام میگه بوم اکسر سیدیو زکریا قبول نکن شیدن نه دارشتو تا فریکول ایام مصطفی فریکول شده دمو دیدگاه میگه بو همیشه شوخی نکنه بو باشه شوخی نکنه اینه ها 5 گلی ولی ها 5 زور کشم میگم من دارشی اکای مصطفی شش یک دیونش تو من دارشی اکای توجیدین 1100 روم دیگه دونم اکای جمعیشه 1800 روم دیگه دونم اکای مصطفی شیپان انا 3200 دیگه دونم اکای شدی شیپان 1700 دیگه دونم اکای سینی 1700 دیگه دونم اکای فیروجون شیپان 3400 دیگه دونم اکای سایجون 100 دیگه دونم من دارشی 7 12 1 21 رقمی 2 10 رقمی 3 بسیار من میگم ممکن مالا شاکر رقمی 4 اگر 22 نبروه 22 رقمی 5 20 رقمی 6 20 4 اوشا رقمی 5 بری اگر سینی اوش شاکدون اوش شاکر فلان این دارشی زنده و تربلان بودیم مطریبه با پیش حنیفه با پیش ona شما بگیم لبوی کوکاییشو میگیرن شما میگه مطریبه من دارشی بسم الله کتاب اکای مصطفی جون در چند زندگی در واتساپ برای جوش اپلود میگذاره که من دارشی او زمین پنج میزنه اکای سعی هم میزنم اگه من خب فکرش اگه میزنم کارت پاس سما چا فکرش اگه میبینی کارت ما اوش دیگه کارت دیگه چورزا اکای پنج نه اکای سینی او شاشر نه اکای سینی خب بوز مثلا اکای فیروزه بشه چخچخ یعنی ما شما استفاده نمیشه اکای توجیدی شیپان 1000 دیگه دونه اکای جمعشه 1700 دیگه دونه اکای مصطفی بدن اکای 10000 تا کنون 1100 دیگه مگه 10000 بکنی اکای شوری 1600 اکای سین 200 1700 شکر اکای فیروجون 3300 شینا اکای سعید او انا ها همین او شی چی گپ بشه شکر او شی مینوس او ده کشی بری دارشی 5 دیدی 11 چه شد کلام اومد بری dakika partimiz zarani. Jak mam się miejsce na koniunu? O, czekaj, zbierał brak. A na koniec dam ci. 6 12 7 رقمی 7 سیاه رقمی 1 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 11
اوش رقم یا اکای سایه نو میزو اکو بین میدون رقم گیرم کساس 5 پاس کردم اکای گرگ اکای تیگر میجا اکای میجون اکای تیگر شیرین داجا اکای اکای مصطفی ندا از تاریخ کردم میره من رقمی یک اکای سایه نو هیچ دویدن جوری که پاس کردی اکای سایه جو شو اکو رقم 5 مو خولی بود میره شودی رقم 5 میره دار اکای شودی رقم 5 یکی کرد اکای الهام همینجا بوده اکای الهام جو رقم 5 اکای میره دارشی اکای الهام 5 یا رقم دیگه خودش میگه تمام اکای سایه بریم اکای الهام جو رقم 5 اکای میره دارشی هم ودا بوری رفتین دارشی odamı birine bir tekrar bara var o da fır jangira. Akı bara Rusça ilk kamerayı çevirdim. Ve dağışı. Ama kısa şöyle. Direkt sahibinin body time body geçen akademi 8 minut 10 minut fazla ko peri ve bakın numosfoni 10 minut çordan pazarcı. Tamam akar gamleyiz. این اکای پیروز سخن کرد او اکای پیروز چیز شد من دارچی اکای تجدید نهسا شینا اکای جمشید شیپان 1600 اکا اکای مصطفی اکای تجدید بخشی اکا اکای تجدید 1500 اکا اکای مصطفی 1100 اکای شوری شیپان 1500 اکا جون اکای سین 2100 اکا جون اکای پیروز شیپان 3200 اکا جون من دارچی اکای تجدید 1500 شینا من انا اکای الهام جو رقم 5500 گرفتم من دارچی رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 اکاجونم 22 номер 3 номер 4 برای کشه پارانگو 3 و 4 با 23 برای کاکو برای مدن 300 روبلی میری اکو برای 3 و رقم 4 300 روبلی میری داشتی رقم 4 میشه پارانگو اکا الهامجو رقم 5 میریم اکای جمشید اکای شودی اکای مصطفی میریم برای دروها دوبرو پژالوات 5 7 اکای توجین رقم 7 اکای شودی رقم 2 میریم او اکای اولجو خواهم داخلیم اکای جمشید رقم 1 میریم رقم 6 اکای مصطفی دوارم دوش اینا اکای مصطفی رقم 6 دوارم دو اکا سعی اکا ندار گابنیز اکای اولجو رقم خولن صبر میکنه میشه اکای مصطفی افیات پیش کشیده افیش کپوش دیگه فول پارتی وقتی درس کنه میری ما بیاد اکای سعیدی اکای مصطفی افیات پیش کشیده سه نشان رقم 4 میریم اکای مصطفی شد چطور میدونه اکا شما حالی که تو کارتا کنجا اکا جوانات گابنیز همین کارتا کشیدیم اصلا میشه تو میریم اکای مصطفی شد شما بگی شینا میریم هم اکا شینا زنده و سربلند خانواده توی مبارک شما اما اصلا جواب کنار اصلا بزنید درش هم اکثر شده دور زمان باشه که گیر دست دور در پریشانی و در آمدگی خدمه در 1800 او شما اکای مصطفی شما نگیری اکای سایجون شیرپاران ایدمی اکای سایجون 300 پارتر رقم 6 اخیر بین درش اکای سایجون رقم 6 اخیر شده نه هم اکثر شده بین درش اکای جمشه رقم 5 اکای الهام رقم 5 اکای الهام 600 شده رقم یا اکای توجیدین 1200 شده اکای جانا شودی رقم ده اکای شودی 1200 شده اکای جمشید 1300 شده اکای سایجو اکای تاریخی رقم 5 4 تویست بریم هم اکای سخت شده نه این اکای سایج چند تا پارتوف اکای سایج 300 پارتای بریم دارش
او اکجون نشاید چالشین گه میزکن همین شما اکای سعید جون اکای سعید اکای اولیجون بخدا چکی دست میکنه ایوارا گریخته بچه ها پرسیم 2 روز کود دین او پای روز بخدا زورا میگوستن بچه وارا بس شم وارا بس کن بریم همه دا برد گوه رفتیم 4 22 5 20 6 32 7 10 1 20 2 10 3 11 شش اکای سعید چالشی خالشی او شاکر سعید جون بریم دالشی رقم 1 میریم رقم 7 تویی اکای سعید 500 رقم 1300 دست من میمونه میریم این شش چی خالی دست اکای سعید میریم اکای سعید سورا شایفتی دا دو شایفتی او شوا زنده باشی شیر پلانگو زنده و پربلند خونه آباد بشیم توی برای خونه مبارک شما دار شد او میگه میشه او میگه هم اکثر شما دین زنده و شکلون ما رقم 16 رقم 7 میشه شدیم میگه هم مدت بود بوری اکو اکای توجیری اینا اکای توجیری 1200 دوشی 1600 دیگر اومد اکای جمشید 1200 دیگر اومد اکای مصطفی 1000 او دونه اکای شولی شیپان 1100 دیگر اومد اکای سیم 2000 دیگر اومد اکای فیروجون 300 دیگر اومد اکای الهانجون شیپان 500 دیگر اکای فیروز 3200 داشت 300 اومد اکای سعید تیجی 1300 دست ما داره اکا من داشت های پام رقمی ها 21 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 21 رقمی 7 رقمی 6 برای کس سالی مرحبا 7 6 برای کس صدوری اکادونو برای رقمی 7 رقمی 6 کوی بانادرو یکم کس دست صدوری بریم سویبو اکای فیروز 3 автомати بریم اکای فیروز رقمی 3 اکای الهام 5 автомати اکای الهام رقمی 5 اکای سینو اکای سینی رقمی 4 اکای جامشید رقمی 1 автомати دو پاس آنها اکای سعید رقمی 2 اکای سعید میرسه فقط رقم خالی میشه بازی میکنیم بریم دارش 1800 رو او شاک کرده بدنا بریم دارش هم اکثر شده پرانه و زنده و پربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شد ای لبو گردی دو فولای ازم ازن اونو دقت مامازن دقت همه بران اونو تکیه پرزن میگه دارش آره اکل رقمی 7 نشون رقم 1 میریم فهمیدم 1800 او شاک کرده داشته نه اکای مصطفی نه چک جون اکای مصطفی 7 6 5 اکای مصطفی اکای مصطفی موضوع داورانه بود رقم زاد و دیگه کس بود می دارش او شاه 1800 رو شده می دارش من اکادونی من نشه پلانگو من شیرین رقم 1 می همه دا بود بوری کادو میزن او شاه شه پلانگو او شلدن شود او میگه میریم اکای فیروز رقمی 3 اکای ما که باشی 2800 دیگر اومد اکای 5 اکای الهام جون 200 دیگر اومد رقمی 4 اکای سینی 1700 شیرین رقم 1 اکای جمشید 100 دیگر شیرین رقمی 2 اکای سعید اکای سعید 1000 او میمونه شیرین بله 1100 شید اکو 1800 او شاشیدن میکشون شد همه دا بود بوری رفتن درش رقمی 1
20 د 20 رقم 3 شیپالانگو رقم 3 21 رقم 4 11 میریم درش رقم 5 23 bu oyuna 5 نمیزنم رقم 6 11 رقم 7 خاکی کنک آکادیون و بور رقمی 5 او شاکری موجود رقم 6 میریم با میگم 5 نمیزنم یاد بگیرین زدن شیپالانگو 5 رقم 6 رفتش شده هم اکساک شده هم در بود ولی هم در پیشنوی زنده و کربلا مشید او شاکر میریم درشی آفرین رحمت اکو رحمت اکو آخرون خود اکا میکشیم کارتر هم میکشیم ایسوکتو تو میکشیم اکادون نیم ساعت پیری میکشیم نماز کنیم میرم نماز میکنیم اکون چیش شما سه میکنیم گرم نید اکادون گرم نید امی آخرون خود اکای فیروجان شیپالانیون در واسط من اکادون بناید جون زنگ بزن اکادون بادی پیری اگر اکادون زنکر دوشه اکادون اکای سی نیختا امی اکادون اکای توجی نیختا اکای توجی 1500 اکای جمشید 800 اکای مصطفی شیپالان نه 100 اکای شدی 1000 اکای سینی 1600 اکای فیروز 2700 اکای الهامجون 1900 شیدن و درچ بریم نماز خونیم بریم باید جواب بتونیم اول پرسید از نماز بود رقم 6 11 رقم 7 10 رقم 1 23 قبل رقم 2 20 رقم 3 20 رقم 4 قبل 20 رقم 5 20 اکو یک زد اکای سینی شیپران نصف 20 نصف یک 16 واتساپ اکادون در واتساپ بنز که من سینی مکجون اکای یک قبل اکای فیروجون شیپران در همین نصف 20 نصف یک 16 واتساپ بنز که من اکای فیروزون اکای الهامجون خیلی میدونم اکای جمشجون خیلی میدونم اکای تو اینجا خیلی میدونم شما میدونم زنگ میزنم اول کارتر هم یک زد میدیم همین که میمون شیپرانگو میمون با کارتر هم میکشم شیپرانگو اکای سینیجون اکای فیروجون اکای شدی برسون تای پارتون رقم 2 خوله ما دیدن حدود حالا گرم نیست میریم درشی اکای توجیدی 2100 روز مینوس نکدم اکو خدون گرمون در واتساپ برس شیپالانگو ما اینجا داریم گرم از اکای جمشجون من اسم میوزم اکای جمشجون او دیگه دخونه که تو بگم جنگا الان زگای رقم یکا اوکی اکا گرم از اکای فیروجون میریم با حضور بوم جنگی تو اسرا تمام اکای مصطفی پاس بشه در واتساپ برسون تو نوری میتونی نه نو ده 12 12 50 تا 14 تمام اکای جمشجون میریم تمام اکای دوجی 7 چشک تشکیدم خدا میگم
جانانه بهار شده است و کمی آوی دل گندم خدا رختای مردم خدا و اکای فیروز شما اکا پول تاروی کنشین حرف جون انا ها اکساق شما شده بوزا سال میکنشه پرانگو اکای فیروز جون پول گذار شده اکا اگما او میگه شما اکا هم اکساق شما شده میریم اکای توجدین روز کرد او اکای توجدین شده میریم اکای توجدین رقمی 7 رقمی 6 شاید 2100 و 1900 میریم دانشی توچای دوش آچان است اکا اگما رو ده رقم نتیشه اکا اگما رقم خوره رقم دو اکای فیروز همینجا اکا مثلا شد اکا اگما رو ده رقم خوره شد رقم دو اکا جمشید خشوم اکا جمشید دو تا مگی رو بتیم برای درا نه اکا جمشید درا بتیم برای اکا سینما اکا جون اکا سینما میگه شیر پرانج اکا سینی ها اکا اگما دو رقم تو شینا اکا توجید 7 6 شیر پرانج میری دارشی اکا جمشید همینجا اکا جمشید جون گام اگه یاس روی کنم 900 گرم اکا اکا جمشید رقم 1 رقم 2 رقم 1 2 800 و 600 یا شیرنار میره دارشی اکای سینی رقم 4 اکای سینی رقم 4 شیپاران 1500 گرم اکا میره دارشی اکای نهم رقم 5 پیش عبرمادان رقم 12 شیرنار اکو پیش عبرمادان پیش عبرمادان بلا اگر اکا اومده هوز بخجو اکا هم شیپاران 900 800 گرم اکای توجدین پیش عبرمادان اکا زده یا رقم 1 اکای توجدین جاست شکا کجون خود 1500 و شیرنار اکای توجدین 1500 و 1300 گرم اکا جون 1000 تا پارتون اکا میره اکا اکمال رقم 3 را میگیره اکا اکمال رقم 3 نه تمام پر من تخیل سو کنم تمام اکا بس اکا فیروز همینجا بده اکای فیروز رقم 3 اکا جون ابرا سوار روی که تمام گام نیست اکای فیروز رقم 3 اکا جون ابرا سوار روی کشینا اکای جانشویان شینا بخدمو در رقم 7 سوش کنم بخش اکا جون اول میبینیش اکا جون اکا جانشما در رقم 7 سوش کنم بخدو بخش اکا جانشوی شیپاران 800 و اکا جون میمونه تاگانی کموش 1200 گه شینا پراوینا اکا جون پراوینا اکای فیروز رقم 3 شیپاران اکتا میکنه اکا جون ما میرین دالشی تمام اکا اکبر جون اکتا میکنه تایوران میرین اکا جون میرین اول میبینی که اکا پلوی کیو ملک شیپاران گون برین اکای سینی همینجا هم همینجا شیپاران گون بوزا سر میکنیم هم اکساق شما اکا جونو میرین میبینی که کیو پلوی روی کرد تمام اکای فیروز جون توبرا شینا اومده باشو اومد اکای فیروز اومدگی شینا 600 روبل دیگه اون اکا یا بر رقمو تمام خونم اکای توجین 7 6 1300 اکای جمشید رقم 1 2 1200 سینی رقم 4 1500 اکای ایهون رقم 5 800 اکای فیروز رقم 600 1 2 3 4 5 6 7 همه تا خونم رقم تو نبوده شی فرانگو کاتا میشه رقم 1 زدم رقم 7 سوخونم بخدو تمام بوزا سال که شینا میریم هم اکثر شون شی فرانگو او میگه میشه شینا زنده و سربلند باشه هم اکثر شون شی فرانگو
دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی او میگه میره شیطان هم اکثر شما یا لایکی میزنید دارشید یا لایکی نه تو میشه نه هم اکثر شما کدوم زنده باشید شیطانگو من دارشید اک مردم میتونه رقم خودش هست نه رقم میتونه میره رقم یک داده رقم دو میشه نه اکر جامشجون یا برگا شینا بخش من رقم زلگه پیش بمونه در آخر هفت بیست و خانه شینا اما میگه میریم میره شیطانگو رقم دو بیست رقم سه شینا سه بیست و دو چهار دوازده پنج سی و یک شش رقم شش شینا بیست رقم هفت رقم مو بیست یک رقم یک شیطانگو بیست اکو رقم 15 رقم 6 و 31 هم آدم بود بوله شیطانگو هم اکثر شماره زنده و سربلند خاناباد و شکم سیر کرده شکم دمیش کرده شیطانگو شکم دمیش فقط قوم میخورد در وقت 15 رقم 6 میشه نه زنده و شکر هم اکثر شماره دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی میریم رقم 15 رقم 6 میریم اکادمی و رقم 15 رقم 6 میریم درسی بولش میشیم زنده و اکادمی و زنده و سربلند خانه آباد باشه رقم 6 رقم درسی مرد تو مینون 5 آفرین 5 بچه خوب شده 5 بچه خوب شده اکر اینجا 1100 شینا اکر جمعشه 1000 شینا اکر سینی 1400 شینا اکر الهام شیرپران 1300 شینا اکر فیروزو 500 شینا میره دارشی رقم 6 شیرپرانگو 6 12 بعد نیست 7 20 رقم 1 شینا 20 رقم 2 شیرپرانگو 10 رقم 3 شینا 20 رقم 4 شیرپرانگو 20 رقم 5 شینا 22 شیرپرانگو 5 دیونا شد رقم 6 بریم رقم 5 بیاقلک اوش شما رقم 5 میگیم رقم 5 صحیح شما اوش شما میگیم میره دارشی رقم الهونجا اوش شما 5 شما اوش شما میریم 15 رقم 6 میشه نه زنده و شکل هم اکسپ شده میره دارشی او میگه شیرپرانگو او میگیم دنیا گنجی نبونیم اپی آفرین رقم 15 رقم 6 میره شیرپرانگو زنده و شکل ما زنده و سربلند خاناباد باشیم اکر فیروزیان بخشی کرد تصمیم تاده پیدا کرده وقتی دو برمان دیگه فراموش کرده نه بعد پیش همین نماز بود کرده که تو فرق کنیم من دارسی حافلی گاب نیست ای بلا شش همیچ کردم خوب پیش شش کردم من دارسی شش همیچ کردم تو فکر هفت شش کردم من دارسی اکر فیروزیان رو کش نمیشه نه ای دو شیرپرانگو اکر تاجیدی شیرپرانگ میموتا 100 روبل دیگر اکر جمشید میموتا شینا 1800 روبل دیگر اکر سینو 1300 روبل دیگر اکر شان انا الهام اکر امرو اکر الهامجا 8800 روبل دیگر شینا اکر فیروجان شیپان 400 یا ایدو گل باشه که گل شکنید کن دیگر دامش کن دیگر گل شکنید 6 10 اکر میهاف اکر تجین 11 او اکر دیلمرو خشان اکجان اکر 1 22 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 شینا 11 اکر رقم اکر جمعشجا و شاکر دیلمرو خشان اکر 3 گل کنید گاب نیست اکر جمعشجا خشان شینا اکر دیلمرو دختری هم اکثر شما دختری میریم 3 گلی او شاباله گاب نیست 3 گل بکنید گاب نیست یا از رقم دومه شیرپرانگو زنده و سربلند خاناباد باشه توی در این خانه مبارک شدیم درس او میگه میریم اکر دیلمروجان دا او شبنیت نکجون اکر دیلمروجان دا او شبنیت ما در که اکما اکتا کجون یا از رقم دومه اکر مردم میتونیم خودشان بوز میکنیم
این اکر گولی باشه شینا سخن کرده گولی نخورده کرده دیده خواه اکر تجیجین شیپاران گر باین ایخون 700 گر شینا اکر جمشید گر باین ایخون 1200 شینا اکر سینو 1200 گر شینا اکر شمشد اکر ilhomjon تویش 1700 گر اکر ilhom اکر فیروز شیپاران 300 روبل گر بریم هم اکسق شون اکدونو رقمی 2 رقمی 2 31 شد رقمی 3 11 رقمی 4 20 اکر دیلموجون مثل خورمه شد رقمی 5 20 بجنگیم رقمی 6 10 رقمی 7 شینا 12 رقمی 1 شیپالانگو 11 اکدونو bu rakam kitli begunu o şarkı jamşi böyle derdi düza rakam istemiyor şey falan o başlıyor bir oş bir de o şarkıdan oş boşa o şarkı ben derdi arkadaş sayı savunucular arkadaş sayıcı vakti olarak rakam polis şeyler mi sabır bekliyor şeyler kendisi ne olacak yani arkadaş sayıcı sabır bekliyor ve şarkı şeyler ve rakamı düza rakam istemiyor şeyler رقمی سه میریم همانا بولگوری اکجونه ما بابوی قند و پیش در فتفو سبتا میریم اکر تجیدی شیپران یا رقم تا پاس دست بگیری خطرمی یا رقم داخل سوزا 500 گردون اکر جمشیدی 1600 گردون اکر سینو 1100 اکر ilhom 1600 اکر فیروز شیپران 200 میریم درشی رقمی سه اکجونه ما 20 رقمی 4 اکر سینوی مو رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 11 رقمی 2 21 هم o şarkı tecrübe dersi rakam 1 اون میگه مکدون یا لکی میزنه شیپالانگو بازی را دوام میتین شیپالانگو بازی را دوام میتین o şarkı rakam 7 rakam 1 میشه شیپالانگو این دو تا بلند خانواباد گوشین اکر سعید اون میگیم şeyler هم اکثر شیپالانگو این نه تو میشه شیپالانگو زنده سربلند خانواباد گوشین توی داری خونه بورک شامل درس ها زاکر اکر کتازی ای پای بچه کاسه خرید خوری کرد پشت پنج خرید کردن هم اختم کنید اکر سه تو دستن اکر تجربه شیپان سر دیگر دونا که ای سعیدزمان مرزوی اکر ایلهام با پیش اکر سعیدزمان خواهد کنم اکر جمعشه 1400 شینا اکر سینو شیپان 1000 او اکر جون اکر ایلهام شیپان 1500 اکر جون اکر فیروز شیپان 100 اکر جون من درس رقمی 1 شینا 11 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 22 5 رقمی 5 شیرنا 10 بعد نیست رقمی 6 20 هفشه بعد نیست رقمی 7 12 اکر رقمی 4 او شاکر سینو میرم رقمی 5 اکر سینو جو او شاکر میرم رقمی 5 اکر رقمی 6 و bu nabati 3 تو bana nabat edersen میریم چهارده رقم 5 شیپالانگو هم اکثر شون خیلی مزینده و سلام دوشین من دارم اتاقون دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل مشکلات ها 5 دوره 5 دوره 5000 من خوری که 5 بونده من درشی 14 رقم 5 بریم زنده و شکرون هی اکر تجربه شیپان 700 شینا اکر جمشیدی 1200 شینا اکر سینو شیپان 1500 شینا 1002 شکرون اکر ilhomjon 1400 شینا اکر فیروز شیپان او من درشی اون میگه من رقم 5
20 بعد نیست 6 22 7 21 1 21 2 20 3 20 4 21 شش و 22 او شاکر من درچی آره پایین بزرگ سوگ داره چیزی رقم در پدنه بره درچی رقمی شش در رقمی هفت بین حرکت تاجیدی جان او شاکر حرکت فیروزجان پافتور رقمی سه حرکت فیروز رقمی سه پافتور شینم شش در رقمی هفت بین شه پرانگو زنده و شین بره هم بدن بود بوری هم بدن پیشتره شدن هم مکسر شه پرانگو زنده و شکرجانه من زنده و شین روز آن واجبی را دست دو در پریشانی و در درماندگی اون مگه میره شدن او اگه رخم خوری حسن اکر رو مجاز میشن یک اوش شده شه پرانگو در اوش اگر بمونود بعدی دو دمش ده بعد اگر اکو باشه بعد سه دم تو نموشن بعد یا آدم که سعی دمیج اکر کام مفهوم دمیج اکر فیروجون رقم سه شهر پافتور که جان جواب میتین شه پرانگ میریم اکر توجیدین شه پرانگ 700 100 دیگر ماشینا اکر جمشیدجان شیپاران 1000 او دو ماشینا اکر سینوجان شیپاران 1400 اکر ایلهان شیپاران اکرجان ما 1300 اکر فیروزجان پافتور اکر فیروز اکر اکمال همه جا بوده شیپارانگو اکر فیروز همه جا شینا اکر دیدمرد همه جا بوده تمام اکرجان که اکر فیروزجان خدا نگهبان 1000 اما اکر اکمال سرمگیری اکر فیروزجان خدا نگهبان 1000 اما اکرجان که دو مالی بازی کردی زنده باشه اکر اکمال رقم سه خدمت من دارچی اکر اکمال جو ما بردن میگوشینا ما بردن میگیرم زاد اکر اکمال جو پلوس میکنیم نه زادی مینوس میکنیم اکر ساجوز خود بعد اکر دیمرول شینا اکر میها دیدو بش اکر اکر میها دا اکر ساجوز چخ چخ هنوز خوله بشه شینا اکر میها 11 مون نمیگذاریم که اکر میده دا اکر 3 21 اکر 4 21 اکر 5 دا اکر 6 6 دیونه میگوانه که 22 او شش زد اکر هفت میریم اکر اکمالون میجونیم اکر که شینا جو خود دا فقط میریم اکر لایکی میذاریم میریم دارش که فقط یک لایکی او شاکری توجیهی نمیگه شینا اکر توجیهی جو آمو میگیم 5 کار کسایی اکر توجیهی اکر جمشید اکر الهونجو اکر سینی اکر که پارانو آمو میگیم شینا 5 کار سوی 5 یا او بود اکر یک اکسایی بفهمت یای اکر الهونجو او بوشه بفهمت کیای شیدی پالان درجا اولی میبینیم اکر الهونجو اکر اکمال میبینیم شینا اکر اکمال یک خود طرف شینا میریم اکر توجیهی شیپاران 1500 اکر این اکر الهون او میگه اکر جمشید شیپاران اکر من او میگه شیپاران جو 800 دیگر ماشینا اکر سینی 1300 شینا اکر الهون جو 1200 شینا اکر اکمال 200 دیگر ماشینا این دالشی دیگه خود اکر اکمال جو اکر میها دا یک 20 2 22 3 10 4 10 5 22 6 21 اکرجان من رقم دو رقم 5 و رقم مرحمت 302 صاحب رقمو صاحب رقم مرحمت برام دو 302 شیپالانگو وراش رقم دو رقم 5 مرحمت دو نشون رقم 3 میریم اکر تو اینجا 6 7 میریم اکر سینی اکر اکمال اکر جمشجو میریم اکر تو اینجا 6 7 میریم اکر جمشید 1 اکر جمشید 1 اکر سینی اکر اکمال برام دو شینا اکر اکمال رقم 3 اکر اکمال رقم 3 اکر سینی رقم 4 هم دارو اکر سینی میریم
ندارد اکای سعی میتونیم راشینا میریم اکای سینی رقم 4 هم دو رقم نظر کنم گرمید اکای سینی رقم 3 هم 4 هم دو شپلان اکای سینی اوتویست میریم دو در رقم 3 کدوم او شاه 1800 ندارد اکای سعی میتونیم این دارشی زینده سربلند خانه آباد شده همه دا بود بوری همه دا پیشروی یا خواهم حجبه جان کرد سینی چور رقم 4 اکای سینی گیری تصویری بوش اکای سینی افیر پیش میکن شینا افیر صفا افیر پیش میکن 1800 او شاه کدوم دارد این دارشی رقم دارشی پالانگو همه دا بود بوری کدوم همه دا بود بوری همه دا پیشروی رقم سمیری او شاه کدوم دارد شینا 1800 بود اکای تو جدینجان شیپالان اکای من 100 دیگر باشینا رقم اکای جامشه شیپالان اکادینا 500 دیگر دونا رقم 3 اکای اکمال 100 نپارتوی اکای سینی شیپالان 1000 دیگر دونا پس مثلا او شاه 1800 بود 3 و 4 اوکی ده 3 و 4 اوکی ده گم نیست میرم رقم 3 ای 10 برماده 4 32 5 21 6 21 7 22 بدای 1 10 بدای bizler şu an alışıp tanesi ve rakam istedim. Arkadaş canlısı ondan sonra durmadan var o da durumu haftadan bekler bu yaka. Rakam içi orada rakam tamam. Ham aksak şuna da çevirin ha. Ham aksak şöyle. Harip ya kısa karar mı olmadı hadi tamam. Ne dalşı. Hadi lan. Ey yakanda koydum gur şaşlı. Sokak kakadın ma akar tecrübe çorlatı. Seda 500 متر شه تا من دارم اکای سین چون خیلی وقت شد من دارم زنده و شکوی ما هم اکساف شمالیم هم اکساف شما شه پرها دوست آمور شدیم و دست دون در پریشونیم در درامگی اکای سینی کم تا دیر بکنی کارتان میره نتاکیم که میده دودامو اکای سیده میده اکای سید کم بکن شاش گول یا گاب نیست اکای جانشون تو فقط اکای جانشون سخن کنه شما 31 تقسیم بود 31 تقسیم شنون اکای تو یه 700 گرم اکای جانشون 300 گرم اکای ما اکای سینی شیپان 2200 گرم 1002 شکل اکای ilhomjo 1100 گرم اکای اکما 200 گرم 100 minut بلاکا من دالشی 5 دیونا 620 قریب اون نگاش 50 رقم 6 11 رقم 7 21 رقم 1 10 لباکا اکما 2 10 500 با کجون دوخید 11 200 گرم نوخی رقم 4 21 اینم 100 minut بلاک اکما 500 و 400 میشه خود تبردون ای بلاک رقم دوره 300 گرفتید ببین دارشی من داده دو مختلفش میریم باشه تازه این دارشی اکا مردم 300 توید ببین دارشی برام میدون شیپانانگو باراش نه میریم رقمی 7 رقمی 4 ما داخل هم رقم پلیکو مختشم رقم یک تا که جامشه دیمو اکا جامشه دیمو عصبی کنه بودیش ساکا میریم اکا شو توجدین اکا اکمال اکا ilhom اکا توجدین رقم 6 اکا اکمال رقم 3 اکا ilhom رقم 5 ای اکا سعید زنده و شاکای اکا سعید ناری میریم کدوم میدن او شو 7 میشن رقم 1 بریم 1800 او شاشه فلان کدوم میدن ayşir yani John'un havalı budu. Ayşir John'un havalı budu havalı hastalı kadın eden ha. Hani John'un şiir göstermiş ha. من رقمی ها رقمی ها میشه فرانگو زنده و سربلند خانه آباد و شمیر درشی
Tamam kısa şöyle. Şaka dur, şaka dur. Şaka mekirim, şaka mekirim. Ben şaka kırıştım. Tamam da vur vurayım. Böyle. Şaka mekirim, şaka mekirim, şaka. Şaka, şaka, şaka. Böyle. Arkadaşlar cevapçı şey falan sesade partı şeyler. Rakam işe şaka tecrüdince o şey falan çorsa diyalım arka. Rakam misal arka akmarcı olmışım. Arka ilham şey falan 800 diyalım. Ve dalcı. Yani dal bayda o kadar. Arka Yusuf baktım hatırla çi bugüm o kadar. Baktım ta hayvan megun tu boğana mekin arka jo. Ba hatırlamıyorum tu megun bana hal gamigi. Arka Canşah amca be kafama be partı şeyler. Arka Canşah amca şeyler. Verin. Yak. 12 D. Halk çıkını da se. Da çor. Mıgızar. Sivyak. Ayutu pan. 11 şaş. 11 haf. 11 çor o şarkı pameri. Arkadaşlar Canşah'ın sesade pam. Sesade size bakan duru alışayına. Benim arkadaşım yakıt takasını yapacağım. Ve çoğu zaman arkadaşım pameri. Arkadaşlar baktı o şu an. Arkadaşlar tamam aklıma rakıta kadar mı geçiyorum ama akşam gidiyorum. Çoğu zaman arkadaşlar pameri şey falan go. Arkadaşlar şimdi o şu an şeyler. Zinde o sabalan o şarkı var. Çoğu zaman arkadaşlar pameri hamadan bulgur hamadan peşleri meri. Arkadaşlar diyor ya kıdır ne kadar kuş çalışır bana. Ben danışayım. Arkadaşlar diyor böyle şeyler. Peki arkadaşlar Dilmurod. Arkadaşlar Dilmurod hamca arkadaşlar Dilmurod. Arkadaşlar yediğin şey falan da salaka. Arkadaşlar Canşah şey falan raketten şeyler verin. Arkadaşlar sini dı hazır sadece beş çor hazır aka. Ay çor hazır beş aka. Arkadaşlar Canşah o şeyler verin. Ay çor hazır minus çıkan se hazır ne sadece şeyler. Arkadaşlar honco hafsa şeyler ve dar şey. O arkadaşlar Dilmurod önce arkadaşlar akma arkadaşlar. Arkadaşlar Dilmurod mesela konuşan fitil arkadaşlar sayacağım. Hangi? Da. Şaş. Biz. Çocuklar şaşsa ki akar akar şaşsa da parça yaşama. Ne dalşi. Haf. Biz. Akar akar var akar. Akam ya. Bisyak. Akam idı. Bisyak. Akam ise. Bisadı. Akam ço. 12. Se o şarkı çoğumu. Akar Canşah'ın paftörü şeyler. Benim hem aksak şu şey pahalı. Akar ya belki mesela ben dans. Yak like. Jak like zaneton çi. Jak like zaneton çi. Jak like zaneton onunla birden dağılmata satka. Nazına pastılar. Gâmre de kaçıyor gâmre. Sezar akşam hiç olmuyor şeyler. Akşam Canşah'ın paftörü kaçıyor ma. Ham aksak şu şeyler dinde sarbalan bu şey. Maalesef. Ben o zaman akşam dinliyor da bir tek kaçacağım. Tanrı. Ola که سعیو هفت شاشه رقمش خودشو داخل میتونه داخل نیمرود. ola اگر خالی شاه سه زن رقم چون نیمرود داره اصلا حرف نگفته بخی. کارت جانشو پول پاکم شد. اگر جانشو جو رقم یک دو پاکتور şeyler. Ama پاکتور در میری. اگر تو جدین o meşe. Eker Canşah jo hazır pafaka. Ya rakam daxil mesela kışlakan dilşo. Dilmurod. Eker Canşah jo 800 gel şeyler. Eker sini şey Fransa hazır 800 gel. Eker bana ilhonjo 800 gel. Eker akvarın 500 şeyler memata hazır o. Çohor. Gamle rakam çohor. 11 eker Dilmurod kadar şekil. Rakam 5. 2 sadim. Rakam 6. 20. Rakam 7.
11 رقم 1 21 رقم 2 30 رقم 3 12 رقم 2 اشتراک رقم 3 arkadaşlar tacın harda rakamda perspektif olarak şamil şeyine. Yani bu o şu rakam istemeli. tamam. Arkadaşlar tacın rakamı ha, arkadaşlar bilmiyor rakamı ha, arkadaşlar rakamı şarj ve şarj ediyor. Arkadaşlar tacın yok şu rakam. Ne? Baktılar karşı kemadan. Şaşar. Tamam arkadaşlar rakamı şey. Tamam arkadaşlar tacın yok bitti çoğu sana bir der ittirikatici var yok tabii. Bunu boy premium rakamı darsı. Arkadaşlar bilmiyor rakamı şey. arkadaşlarım var çok uçanım okudu ve konuşan yine bir de konuşan ama bakın da o şey hiç tane sevgim. Kram oldum. Evet. Hakkı bu ayda mesela. Ben o dakika canım şey kalkıp rakamı kıtamını çıkaraka canım çocuğum. Rakamı kır kadın bakıyorum mesela müdür verir. Ne döneyim. Hakikat davaroy kalon mu var dışım. Ama arkadaşlar tocilin şey falan. Arkadaşlar makşon şeyler dar rakam satkayı. Akay Said رقم 6 raketaça. Akay Canavşajon 1200 şena. Akay Sini 3700 şena. 3700. Akay İlhonjon şepan 500. Akay Akmarjon şepan 900. Akay Dilmurod rakam 7 şepan raketaça. Akor raketaça bozak medamonim. Şomadan şepalango. Safo ovardan. Safo. Kadon Safo. Safo yansin şmo. Arkadaş sayı şey para pansat parsota çoğursa diğer şuna. Ben dalışi. Ama da arkadaş bilmiyor çoğursa parsota sesler diğer şuna. Ben hamada bu böyle hamada peşleri. Ben dalışi rakam 3. Rakam ise şey parango bisiyar. Rakam 4 20. Rakam 5 10. Rakam 6 20. Arkadaş Dilmurod var arkadaş Dilmurod. Arkadaş Dilmurod ama şey kafanmış. Arkadaş Dilmurod var kajon. Rakam 7. 11 رقم 1 21 رقم دیگر دیونه 10 21 Arko bana beden ama şey parango Ami sebra çoğu çamı 11 buden Arko bana beden şey parango Rakam 1 rakam 3 sen işon rakam çoğu men Arkay Camşen rakam 2 Arkay Sayı Arkay Dilmurod Arkay İlhom men Darşi Akay Said 6 Akay Dilmur rakam 4 Akay İlhom rakam 5 Akay Sin rakam 4 1800 o şuna kadar mezaşet parango زنده و سربلند مشکل من هم اکثر شده سه نشون رفتم شد تو پاش میکنیم 1800 bu شما arkadaşlarıma یک لایکی بزنیم یه دلشی یک لایکی بزنیم یه دلشی بولش میشی ای نار تو میدونی چه نار یه دلشی 1800 bu o شما شده میذاشی نه سه خدی 500 کیا شد پلانگو نمر 3 گواره کتو سه خدی میره دلشی Ama kısa şöyle ha. Akabega se kadar pansal bir yes kavutamega. Ya kise okemega ya kise. Çor akay sini akay dilmrojon ha farklılaşına. Çor akay sini yani verin. Çor pan şan şan ya güzel çor pan şan. Çor pan şan şan ya güzel verin. Akad dilmrojon kız akay haft şeyda. Akad dilmrojon akay haft taka. Akay bir daha akay camşey. Nıhsad. رقم 6 akay چیکار میشم به رقم 6 akay سایجون 100 شیرنا رقم 7 akay dilmurod şepan o akadon رقم 5 akay ilhom şepan 200 شیرنا رقم 4 akay sin şepan 3400 akadon 1800 o şakadon da چقدر 6 میره 500 رقم 6 خطیش کنار شیرپلنگو
میریم رقم 4 4 10 5 11 6 9 22 رقم 7 22 رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 اکادون ما فارش رقم 6 رقم 7 اکون صدمی و احمد وارا میدون شد پرانگو وارا میدون صدمی وارا که رقم 6 رقم 7 من در 900 اکای سینی مدرو شینا اکای الهونجو مدرو شینا ای نارمی اکای جامشید درو در رقم شد اکای جامشید رقم 1 من دو پاس گاب نیست odamı bir aymaydı odamı durun aymaydı meri akay ilhom megir akajon akay ilhom akay akmal khıdıt nıhsad akay akmal nıhsad çandiya akay yusuf nıhsadi şeyna vara nıhsad rubli merin dalşi vara nıhsad rubli hastayım kasıgaka se pas akay yusuf bakami de akay yusuf adim raketa akay ilhom rakam 5 akay ilhom rakam 5 akay ilhomjon şeyparan 700 gen partoin akay sini rakami 4 سینی رقمی 4 یک 3 خولیم تمام رقمی 3 خولیم تمام شد پلنگا رقمی 3 دوباره نسخه خولیم نیست من درشی کس میزنه 4500 بشه اگر 3 دوزد 5400 من درشی اکای بخت یوسف شد پلنگا راکت هم کشید نه اکای جمشه خود تک 900 شکو من 3 خولیم نیست دوباره 900 رولا حتی شاش کمی روه شاش شد هفت برید اکای یوسوجو رکتر کشه نه بختیور اکای بختیور رکتر کنین رقمی 2 با میکردنش بریم کاش بده او شاه کنیم او شاه 5 4500 اما اکای بختیور پلا پاسش کرده میکشه کنیم نه دالشی اکای بختیور جوش اکای بختیور اما اکای پارت ها شیرونه خودمی شاش نیشون فکر در دل مرود شاش نیشون در هفت میشه نه یکم کدام نشانه با دامری اکای بختیور خود من دارش میکشه شی پرنا رقم 3 خونیمون همه در بود دوری همه در پیشروی رقمی 6 نشونه رقمی 7 میل رقم 6 نشونه پایینا من دارشی اکای ربونی دوباره میدوه شینا دوباره رقم 3 در نستربه خوله اکایون در بودی پراتوز بعدی برای معلوم میشه که کدام رقم خوله بشه این اکادیون ما بریم شاش شده هفت 1 2 4 5 6 شام 1 2 4 5 6 شام 1 2 4 5 6 1 2 3 کو بریم 4500 شام اکای جمشید شیپان او رقم میده اکای یوسف او رقم 5 اکای الهونجون 700 رکتا اکای سینی 3400 2 500 اوناکا بریم یا بولگا اکای جمشید رقم 1 او رقم میده اکای یوسف او رقم 5 اکای الهون 700 اکای سین 2 500 من درش مونداکل اکای الهونجون رکتا میکنم تا تو رکا جون اکای بختیور رو اکای بختیور اکای الهونجون 1000 پافتین شینا 1000 پافتای 300 دیگه شمونا نه اکای بختیور رو اکا بختیور یوسف زاده
4 و 500 شکر بختیار اومد روش کفونیم همینجاییم تمام گرم نیست همه در بود بوری همه در پیشروی کس بزن او شو رقم 7 اکای دل مرود 11 1 10 2 11 4 11 5 12 6 6 او شاکر 21 میلیون شکستی از طریق کارتو رقم 6 او شا نکره سزوی هزار شمت دکه جمشید میرین دلشی او شا آمد یک زوی چه پلنگو یک زوی هم اکسر شما دیم با چی اکنیم جب نیست هزار دکه جمشید اکه سنجون با کی را برای چه کنی تو جمعون شینم بریم دیده اکه بخیم شد کلام نمید پرته چه بسیتیم اکه تو وقتی رو دیدیم بیسنگ زد حال خولی نشاشه پلنگو هم مجا شده اکه دیل مرود پافتر اکه دیل مرود رقمی 7 بریم اکه سعید 102 اکه 100 5000 4500 3500 گرم شیدن 1000 اکه جمشید اکه جمشید دو 100 رو برابر زدی 800 دیگر دونه آقا بودی اکه سین 2 400 دیگر دونه اکه ایلهانجان شیپران 200 دیگر دونه اکه اکمال شیپران 800 دیگر دونه اکه دیلمرود پافتر اکه دیلمرود اکه دیلمرود رقمی 7 پافتر اکه میری رقمی 7 10 1 22 نوش رقمی تنیدو رقمی 2 31 رقمی 3 31 رقمی 4 20 رقمی 5 30 رقمی 6 22 اکادمی ما وارا بدو شیپاران مرحمت 300 با وارا شدن 7 دواره خوله در بوزی پراسون اکه اکمالن این دارشی اکو وارا درو مرحمت رقمی 2 رقمی 3 وارا که 300 مرحمت وارا درو اکه ایلهام جون اکه جمشید اکه سعید اکه ایلهام رقمی 5 اکه جمشید رقمی 1 اکه سعید رقمی 6 اکه اکمال رقمی 7 من دالشی اکه سینی 4 مگیر اکه سینی بریم اکه سینی دواره 300 مدر شده حالا چطوری شده رقمی 3 سینی 4 گاب نیست ساده مزه 1800 او شوا خورا میگم دالشی هم مدد بود بوری هم مدد پیش روی زنده و سربلند خانوباد بشین توی در این خانم مبارک شد الان دیگه بریم سه خدی 500 کی میره میگم شده نه سه خدی 500 بریم رقمی 3 کاروچی دو نشونه رقمی 3 میشه نه هم اکثر شما دیم زنده باشین شه پلنگو زنده سربلند باشین هم مدد بود بوری هم مدد پیش روی من دالشی او میگین شه او میگین نه هم اکثر شما کنون دوست آن باشد گیر دست دوست در پریشانی و در درماندگی رقمی 3 میریم بایدی بزنک خیلی نکن بعد باشی شای مای اکر اما حکمین دالشی هم اکثر شما 1800 او شاشره نه میریم تورا اکر هم میریم رقمی 5 اکر ایلهم اکر ایلهم جون با 155 شیره اکر جمشه شیپران 500 دیگر دون اکر جون رقمی 6 اکر سعید 3200 دیگر دون شیره رقمی هم اکر اگمان شیپران 500 دیگر
акай сини шепаран 2100 рубля. Мерим ако кадамада ош ватан шава 1800. Рақами 3 21 4 11 5 20 6 12 7 31 1 21 خیلی سیاه میبره رقم 2 20 اکو 7 اوش رقم 1 میریم آن اکو دامه بین ایماجو این کسی رقم گرفته اکر این حوجو پس گره بزن کجون اکر این حوجو شای شینه زنده و سربالان و شکر حضور رقم بودی کشینه میریم اکر بختی رقم 5 تمام اکر بختی جو رقم 5 رقم شینه اکر اگمان اوش رقم 5 اکر اگمان بود میریم دارش بو میگن که رقم 7 اکر اگمان میزنه کجون اکر بختی و رقم تمکن شینه میریم دارش بوزی میکنیم اوشا میشه پالانگو اکر اگمان 5 اکر با اون درخوان بود چه پالانگو میریم دارش 5 اکر بختی رو دیگه میریم 7 رفتگی 7 6 7 تمام گاب نیست 6 7 رفتگی بدم ریس کردن اکر سعید 500 رفته میتر автоматик اکر سعید 3200 3600 правильно ака правильно اکر جمشید شیپان 300 اکر جونیما اکر سینی شیپان 2000 اکر ما اکر ایهونجو شون اکر جون اکر بختیور رقم 5 رکتا اکر اکما 500 دوش جمعی رقم 73 1800 1600 یا 1300 شکنن اکر دیلمرو بروم اکر جون میریم دارشی میبینیم اکر جونیما اکر بختیور 1500 روبل دیگه دارن اکر میریم خواهم در بردوی هم در پیشتری رقم 1 شرینه 22 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 21 خرید بزنید رقم 6 21 رقم 7 20 اکا بو رقم 1 اکا جمشید جان اوش ایچ تاریشی گنجینه بونو با پیش جانو من شیر میگم جانو من شیر میگم من دالشی اکا ایلهونجان توغرای شیر نه اکا ایلهونجان توغرای شیر پلان همه صدقه جان من رقم 11 رقم 2 میریم شیر میگم من دالشی هم اکثر شیر پلانگو زینده میشه من میریم اکای سایجان افت دشخد مکشه نه گلند رول در رول بچه خیلی همجا ما چند دارو اکای اکمالین و حوض تر بو میفهمون چند داری 500 داشتی کارتا ده 1800 میشه در رقم تمیزم 1600 پراوی اکای جون من دالشی در رول هم بچه منیم اکای سایجان شیپاران 3500 اکا اکای جمشیجان شیپاران 700 شیدن اکای سینی شیپاران 1900 اکا جون اکای بختیو شیپاران 800 اکا جون اکای اکمان 1600 و 1400 اکا جون من دالشی 2 10 رقم 3 12 رقم 4 10 رقم 5 22 رقم 6 11 5 رقم یک دیوانه شد رقم 7 20 رقم 1 رقم یک دیوانه 31 او شاید میخوام یکی جنون و نام جنون فهمیده شیرخیری اومده سر رقم 1 رقم 1 شیرخیری اومده سر شیر پاراگون رقم 1 شیرخیری اومده سر او شاید اکر من دالشی اکر وقتا میون تشکر سانکو من دالشی جانا میگه شیر میگم رقم 11 رقم 2 میریم این نمیخواد میگه با میریم دافکر من بفهمید که چه حادثه بین جنون و بچه خرید نگرد کارت جنون تا که سیب میخورم دفعه شما بچه برای بچه دیگه این نیره بخورم دو طرفو سیبچه داره دیگه خیلی میخورم وقت خودگی هست میریم رقم 11 رقم 2 میریم اما ها اکای سایجون شیپران 3400 اکا اکای جمشه شیپران 1100 اکا اکای سینی 1900 1800 اکا
اکر بخجون 700 اکر اکر اکمالیون 1300 تو 1200 اکر در خندوری میون داشتی اون هر دیوان شد یا اگه تو دیوان شد سوی دیوان شد رقم 11 رقم 3 20 رقم 4 31 ای بچه رقم 5 21 ای 31 چی هم شد رقم 6 20 7 21 1 12 4 اوش رقم 5 31 مو دادم شد شده 31 yüz damı daray. O lakin naba tərəxən payınca 31 rəkan baxdora 31 power və xənə jonon nubusu və pəxi. Ana ha. Au میگه şeytanları o هم مصرف شما دین. زینگار سربلند باشه şeytanları زینگار سربلند. همین نوعی کدام دختر جوان که به چور افتادن دختر رو بخدو. هی ازدواج تشون میکنه. ها جوان daha da evli oldu. Bak. Ha o bu şarjı ne? اون میگه میشه پایان هم مصرف نکنیم ها زیندار سربلند خاناباد بشین هنرخم میپاییم بریم اولا من اکر بختوش دیگه من اخراق عجب و کارتای منو میدونم اکر بختورو من بینوه نیست کارتو ندونم اکر سایجان 3300 شیدم اکر جمشه شیپان انا نه سر اکر سین شیپان 1800 داشتید 2300 اکر ایلهام جون اکر انا بختیار جون اکر یوتیوب 600 اکر اکمال جون 1000 بریم دالشی 5 باور تکو 11 میبرویا 6 باور تکو 21 میبرویا رقم 7 باور که 32 بروما رقم 1 باور که 11 رقم 2 وابشه 11 رقم 3 گوزیدگی 18 رقم 4 همون که 20 7 آشار رقم 1 میریم میره هم اکسف شده شیطانه زنده و شده دوست آن باشه برام شازده او اکای سایه ابو فرد که تمام اولین نفر برام شوانه اکای سایه برام درست کنه ها گپ تو اکای سایه برام میشه فهم بود برام شو بود چون ما میشه که اکای سایه برام فریزه زنده و شکل و هم اکثر شده دوست آن باشه که یه دست دوست در پریشانی ها و در موندگی ها ارو میگه بریم اخلاق بزرگ را برای دارو سگی اکای جان سایجون 3200 اکای جان شجون 700 اکای سین 200 شیرین اکای ایلهام شیپران اکای بخجون 500 اکای اکمال شیپران 1400 اولا اکای بخر برای یک خیلی براش دارم بدون پول کلام میزنم رقم 1 11 2 21 3 20 4 11 5 10 6 12 خاکی خنه 7 23 29 چون ay 12 iyi veremez bu 21 زد اوشا بریم دالشی دو تا خمیسه اوشا کی جامشه رو بگیم تیپ بگنو اوشا کا تیپ بگنو اوشا بریم دالشی رقم دو تا خمیسه میشه فقط هم اکثر شده خدمت دوستان oyuna یکدیگر رو بریم دالشی تا دوست رو حرمت نکن از بوی دوستی نباید falan گفت بریم دالشی Oşa kurdum oşa kurdum oşa aha akla camışı oşa zaday holy lingo boleling yanga da peş boya masaj kaysan ipol telefon kati kor bole şekilde desa akla tu akla sayıyorum gabani fon se saat saat 2 saat akla camışı 1000 saat akla sin 2 saat akla bakacağım 4 saat akla akla 1300 saat Evet 1200 من دارش
یک جمشید نشید اکه جمشید شرمنده که رقم 211 رقم 4 20 رقم 5 نه گفتی کم یانگه خواهر ندارد دورم رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 خیلی رقم 2 10 7 اوش رقم 1 بریم اکه جمشید هم دیوار نباشه که میدونی دو پرد چی گم رفته سکنه و اگر یانگه خواهرک دیدم دوشکو با افشه دوری باز میشید اکا نه ما هم لیم و بوله لیم نه ما پامو تو بیستور نه دانشی اکای زبونی چه کنم اکای امینجا ما با جنون لامه فخره ما با تو فخره این همکار بوده نه هر تا بلاگر بوده من رقم 17 رقم 1 بریم یا اکا دادری یوتیوب دادری واتساپ گازاده جنون رو کده اما اکا میگون تو هم بلاگر بودی من 17 رقم 1 بریم شده اکا بختیار جان تو در همه جای کارتت یک بول بودن که من حواسم مخدور ساعتت نمیزنم اگه پویت او که حالا یک بول بودن بودن رقم 50 بریم اکا سایجان شیپران 3000 اکا جمشه شیپران 900 اکا سینی 2000 اکا بختیار شیپران 300 اکا اکمال شیپران 1600 من دالش کس بدو شو کون شامه خب مکتو вообще переживать نکن بریم اکوی من رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 اکو برام دو شی پرانگو مرحمت 300 روبلی اکه جامعه میگه که جنون اکه اگه خدمت چی میشه هفت پوش نه چی میشه کم کمه کم فاتا بریم شی پرانگو وراش رقم یک رقم 4 هم اکثر شما شده بریم اکه اکمال 37 اکه جامعه 2 اکه سعید چاش بریم اکه اکمال 37 اکه جامعه رقم 2 اکه سعید رقم 6 اکه بختور رقم 5 بریم همه اکه بختور اخیر داریم برای برنامه که چی زنده و شکلون ما عادیم پکازان اجرام میریم این دارشی هم اکثر شما در کدومی ما هم اکثر شما داریم توتاولین دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است این در تو میریم شای پرنگو نمبر 6 خطی میروا 6 خطی اکای سعید میگه 6 خطی کسی پاییدیش 6 شب اوکی بگه 6 شب او باشه جانون اتفاق برم این ما با جانون را هم طرفا میفخریم هم چنان میفخریم که جانون تو با تو ما میفخریم اما که شروع نه رقم 1 رقم 2 میریم 1800 اوشا اکای اکمال 1000 دیگه رقم 2 اکای جمشید 600 دیگه رقم 3 6 اکای سعید 2700 دیگه رقم 5 اکای بختیار او بریم اکای بختیار ختم از برو که گفت میذا پاس نبوشم که خونوش 7 خطی کی 5 سر رو میشه پرنگو 7 خطی 7 خطی هم خطی باشم مرحمت نباشم ایمه که فونده شه پرنگو
مریم نباشه و کفوندن مریم دالچی نستا مریم رقم دو هفت اوکی دو هفت اوهو دیگه خود سکن دو هفت اوکی باشه بریم اکر اکمال دو هفت اوکی شینا ده 20 من سه دمت خیلی کنم رقم سه ای نره 23 4 20 اکر بختیار سه براشی اکر بختیار 10 زیاد دم به چهار اومده کریس هم میخوام رقم 6 21 7 10 1 21 شد سه اوش رقم شما بریم سه خط کی هست اگر سه و 6 کنیم او شاتو 1300 اخر ترانسفر اکر صحیح بریم اکر بختیار رکت فاکتور زنده باشد که ما هم اکثر شماره دوست آن باشد گیر از دست دوست در پریشانی و در درموندگی رقم 13 رقم 4 می او 6 500 رو دیگه میریم زنده باشه شی پرنگو زنده و سربلند خانه آباد باشه توی در این خانه مبارک شود میریم درسی ای لا جان جان می او نرو او جان می میرم اکوی من هم اکثر فرق کردم زنده و سربلند و خاناباد باشه هم در بور بوری هم در پیشروی میرم در شکل تجدین شیپانه میمونم ای اکی سیجون 2700 داشتی 300 میونکم اکی جمشیدون شیپانه 400 گرمکم اکی سینی 1900 گرمکم اکی الهانجون شیپانه اکی انا مخت او اکی اکمان 1000 داشتی 10100 گرمکم تمام میرم درشی اکوی رقمگی باشه ما همه شیپانه آدم بیرون ای مایدون رقمی 4 30 میانشکنی کنم 5 12 6 10 7 11 1 21 2 20 3 21 4 اوشا و 31 سی بوده ای 4 30 اوشا رقمی 4 30 نه رقم 5 اکادون رقم 5 اکای بخته و 5 ببرش اکای بخته و من درشی رقم 5 خولمون اول به اکای اکمال اودان به رو باشه در رقم داری بیای ستکن اکنه بودی به کار میشه بخته دوان اول اودان به ای مردم نگو خاص رقم 5 جنا میگن شی پرنگو من درشی هیچ کانه میگه رقم 5 نمیتونش مگرن مگرن اکای اکمال بودنش سه رقم میگه اکای اکمال که اودان بیاد چینا پاس کنه واسه تا بودی به کار میشه بخته نه دالشی اکای سایجون شیپان 2000 اکای سایجون شیپان اکای دو دن رفت اکای 350 اکای سایجون شیپان 3000 او کی اینجا اکای جمشید شیپان میاد 200 میگه کجا اکای 3800 کجا نه دالشی اکای انا اکمال شیپان 7 3 و 5 1800 اکای اکمال عبیر اودان بویا شیپان پاس کرد خانتا با شو بچه بازی کنه نه رقم 5 21 روز بفهمن بیان رقم 6 21 7 10 رقم ادین 22 رقم 2 10 رقم 3 12 رقم 4 20 اکو بو رقم یا او شا رقم داریم اکو رقم گوشم مرحمت خودمو بریم او شاکا جانشه تیفلی بگنو او شاکا
هم اکثر شاید شده زنده باشه شیء پلنگو یا اکثر رقم میدون بریم هم مدت بود بوری هم مدت پیشنوی نر تومی شده نر تومی نون هم اکثر شده دوست آن باشه که از دست دو در پریشانی و در درماندگی داشت اکثر رقمی باشه مرحمت رقم میگه شیء پلنگو رقم یا دام سه رقم داره شما پاس میکنه مجبوری پاس اکای عبدالغفور رزق و اکلیون علیک سلام خوش آمده اکای جمشید جان نام شینا 2900 اکای جمشید جان 600 تیفل بگران شد اکای سینا 1700 اکای اکمال جان 1800 1500 من داشتید جواب بده خیلی خیلی مخلوق رقمی دو رقمی دو سیویاک رقمی سه ده رقمی چهار 21 رقم 5 22 رقم 6 10 رقم 7 23 اکل رقمی باشه مرحمت رقم 1 21 اکلون رو بو رقمی 2 ایسه بریم اکل رقمی باشه مرحمت رقم خوله من پرده استفاده خودش میکنم بریم اکل رقمی باشه مرحمت رقم 6 خولی شد بریم داشت اکل سینو میگم من اتیر رقم 4 اکل 6 اکل سینو میگم جمع اکل سرجون خودشون تایید میشه جواستا اکل عبدالغفور رقم 6 میگیره که ادام دا بریم داشته حالی که ادام بریم پرس نگه دسته میتونه اکل سینو اکل عبدالغفور رقم 6 میگیره که او اکل رو رقم 6 بریم دالشی او اکل عبدالغفور نه دو رفت جوشه نه خفور زنه فیا پیچین اکل عبدالغفور بیا رقم دیگه میتونه نه یک میشه که اکای عبدالغفور هم میصبر میکرد من رقم گرفتم میوم اول تا صبر کشیدم اکای رو ماجور راکت میکشیدم نه ری اونها بوجك كازونا شو بوجك هذا انا بوجك ميون داخل خالته بوجك انا كمان ياك تا تو نویس بریم او اکای شرخ شما رکا بریم اکای سعید برو مادر اکای روما رقم میشن اکای راکت میکشیدم بریم دالشی اکای جمشه ادین 2 شیر نه 600 دیگر نکجون من دارشی اکای شیخ شو نکجون اکای سینو رقم 4 اکای سینو رقم 4 1600 دیگر نکجون من دارشی دوری میوین شوکی دواسن اکجون پول دامنو رفاکا من دارشی اکای اکماجون اکای التماس رقم تا خوری که اکای شیرتن بازی کن شیرنای مقصد دوارو خولی نمونی اکو بازی کنم بریم سه رقم خاطر خشو بازی میپراکا بریم اکای سینو رقم 4 اکای جمشید کیمون اکای اکمال رقم تا پاس کجون بریم او رقم میون رقم شو براد عبدالرزاق اکای رو مرکت هم کشه نه اکای شیر بعد عمی کوی رقم بتون اکای شیر بعد عمی کوی رقم بتون کجون اکای رو ما 300 پاو 200 دیگر اکای اکمال حضور 7 3 5 1500 1200 بریم اکای شیر جون رکت کنن تیار بشن بعد عمی رقم هست نمود بریم هم سخت کنیم سه 21 4 20 بعد عمی رقم 5 20 داش هست به پاسا به رقم 6 20 7 20 1 22 2 22 اکو وارا مرحمت سری رفت اومد اکای شیر اومد 1000 پاپ تومن
Arkaya yakmal ya rakam taşı falan pası da var. Öz var durağım vereyim. Varaş rakami ya rakami 2. Mer şey parango 23 خیلی برام میذاریم 300 روبلی. Arkaya Roma pardon o arka dışa dışarı varaş. Arkaya akman hafta falan vereyim. Arkaya akman rakami hafta rakami falan. Şarj soyu düştü bu. Arkaya Roma'da varam gidi. Şehir se pas arkaya şey. Se pas şey falan. Se bu to arkaya şey. Şarj bakın soyu düşme durur arka. Arkaya şehir. Rakami se. Arkaya Roma rakami şarj. Se agir arkaya Roma. şarj. Çora agira gabniz. Arkaya Sino rakami çora megir arkaya Sino. Verin. Arkaya Sino rakami çora megir şey falan. Sino çor. Arkaya Roma çora soyu düşüyor şarj ayakta kalıyor. Dışa doğru şarj geldi parti falan. O buraya kafayı da rakami şeyden vereyim. Kadın mesela o şarj falan hazır haşlar bu. Arkaya şeyci rakami için ayakta. Arkaya akmar da bu parti siyah pas kadın şeyden. Ve daha şehir mekanı. Şaşa çoğra gir takay Roma çoğra gir takay soyuyor. Ne daha. O şark adamı da şey falan hazır hashtag bu. Ne daha. Tamam se akay şey pasyani. Tamam da bu hazır hashtag o şark şey falan yok. Ne daha. Tamam aksak şark edelim ha. Ezinden sarmalandı konu bu düşe. Tuy dali konu bu bola şark. Evet daha konu işleri daha. Ne alakami 2. Hazır hashtag o şark adamı da şey daha. زینده و سربلند و تنابض شما درس اکه اکمال شیرپناه اکه اکمال 1200 گرم رقمی 7 رقمی 5 رقمی 3 اکه شیر رقمی 3 میل درشی اکه شیر رقمی 3 700 گرم رقمی میل درشی اکه رو شیرپناه 100 گرم رقمی 100 تا از پارتوی اکه سینو 1300 گرم و اکو هم دا برد بوری هم دا پیشاوی کدو دا 1800 رو اوشا و کفو رقمی 2 رقمی 2 دا رقمی 3 اکه شیر دا 4 اکه رو انا سینو 22 5 11 6 20 7 12 1 20 اکادمی ما شی پلنگو بول رقمی 4 اکه سینو شاکا این درس رقمی 5 اکه شیر رقمی 3 در وجود پرتو اکتا اکه رو رقمی 6 پرتو اکادم ببین هم اکثر شدن زنده و سربلند و خانواده دوشه توی در این خانه مبارک شد اون میگه بریم اکه رو رقمی 6 پرتو اکادم 14 رقمی 5 شدن هم مالا بول هم مالا پیشنهایی زنده و سربلند خانواده دوشه این نه تو میشه هم اکثر شده پرتو اکه رو مجموع راکت رو شده بریم زنده و شکل شیر شما اکه شیر همه بود بوده اکادون من بریم 14 اکه 5 میشه پرنگو اکه سینو اوش اکه 1800 رو بود دست برمیون شهر زدی اکه رو مرکت اکه جمعشه شی پرنجو 800 گرم اکادون من بریم اکه سینو جو 1300 دوشید 2000 تو 3000 او نونا اکه اکما شی پرنج 400 دیگه دونا اکه شیر اکه 600 دیگه دونا اکه رو مرکت اکه چی برامون اوه اکه عبدالغفور توجیکم بده اکه جون برات عبدالغفور bir tacik İspanyolca da. Brad Abdullah şans بود numer 6. Если pas будет тебе дам. Böyle bak kadını me partim iltoz be partim testi boza devam et şöyle ne meri. Hama kısa şuna değil. Hem boza iltoz kadar çorsa pansa partim boza bir ama. Meri dar şey. Akay romantik gidi gösteriyor. Böyle Abdülaziz yazısı gidi. Akay Roma yazısı gidi. Meri akay Roma çok küçük şaka.
رقمی 5 مدل تمام قطعا اون صد رو رقم بغفور فقط میپرتم خیلی اکای عبدالغفور براد عايز بس رقم رو میگی پول طرف پارت شینا همین اگه تا پول پارت یا خود میسی پول پارت میگه برام صد رو تا به رقم 5 20 6 20 7 20 رقم 1 12 رقم 2 20 رقم 3 11 رقم 4 11 20 20 20 20 کارتا به تاو کشیدیم وقت دو میریم 10 11 11 20 20 بریم کی میریم رقم 6 پاس کرده شده 6 خولیان 6 ایخمون میریم 1 2 3 4 میریم هم ادامون خموخته سه بارا میریم دارشید نمون خبرات نم خواهشا برای عبدالغفور نپیشید واسه 60 کینو بریم برایش رقم 5 6 7 2 میریم دارشید اکل جانمشه رقم 1 اکل سینو رقم 4 بعدی کمیتون اکل چیزی شما شد اکل شه رقم 3 میریم دارشید اکل شه بعدم چیزی شما داخل نشد اون نرازم اونا شورم واقعی خودم میاد آدم این بخور ده بودم که iltimo زمین پلنده پارتو کارتانی پلنده پارتو صد نه پارتو براس کی سوینومی باز سارشا اوخه همون اونا شورم خودش هم میتونه خاصه یک ورد بار همین مردم کو پلا پارتو رفتم شو بگی یخش وقت دو اوفی مثلا پارتو رفتم شاش بریم تمام اکر اون خونه سوچه اکر شیک مینوس میکنم 500 رکا شش اخیر میشه کجون ben dağılış. Arkadaşlar tuğluya kadar. Ya parasa doğru şaka. Tuğluya kadar. Tamam bakın. Bez bazara gittik bakın. Bez bazara. O şu anda da kalıyor. Benim dağılış. Hazır ol şakını mesela. Ya ben akıllı bak. Bu bozunca saklı. Yani bu indir sen me parça ki o minus merak o sakın böyle me la bak do. Di tapılır şu aklıma vo vuruyor me parton ku minus da isoda bak do ku. Verin. Akıl Camşehir. Şanşsal ve Dalşehir. Akıl Sinop. 2800 اکای شیر اکاجون 300 یعنی دارشی 6 اکای شیر رقم 6 بسیار 7 7 10 1 1 31 2 2 11 3 3 بسیار 4 4 3 dama 5 5 bitirdi yes dengi ye ne tu dengi benim یک کدر و خاکجون یک توی سه درو کاکا من دالشی یک دوانه بالی سه درو خاکجون بریم هم اقساق شو خاکجون ما شوزه خیلی پام بریم اکل جمشه میون شکست همو تو بریم هم اقساق شو شوینا زنده و شکر ما دوست آن موسیقی از دست دور در پریشانی در درماندگی اون میگه بریم بله اکل شش حرکت اکل دالشی شش حرکت اکل رمضان شده علیک سلام خجوم شان خجوم اکل رمضان قبل کنید اکل فرمش هم بتون بودی شده بریم 5 14 اکل پام اکل سینه اوشان سه دام میون 31 80 شو بالا ay köpek yoldan ona bakmış ha. Beni akay Camşehir şeyparan çorsal. Akay Sino şeyparan yani sev hafsa ve kadar aşağıda şaka. Akay akmal şeyparan disal. Akay şehir sev uşan sal.
Берем дальше. 5, 22. Номер 6, 11. Номер 7, 10. رقم 1, 20 شیرپلنگو. رقم 2, اکادمی ما 22. رقم 3, 20. رقم 4, 11. اکادمی ما ورم بدون شیرپلنگو مرحمت 300 روبلی. اکادمی ما ورم شده رقمی 5 رقم 2. مرحمت ورم بدون رقم 5 رقم 2 برای 300. اکادمی برادر یک سونی بود. اکادمی جمشید 1. اکادمی شیر 3. اکادمی سینو 4. اکادمی اکمال 7. اکای اکمال 100 پارتو اکای شیر 200 پارتوین با میکروفونش بریم 6 خوریمون 4 22 بود اول اکادمی میشه هولی اکادمی اکای اسکندون 3700 شده کمی میگن 4 با هم چه 4 رقم 4 رقم 4 11 اکادمی بریم بالاش رقم 5 رقم 2 میتون بالا اکای رمضان تو شش بدوری بریم اکای شیر رقم 3 اکای جمشید رقم 1 اکای اکمال رقم 7 بریم اکای سینو رقم 4 اکای رمضان میتون شش بدوری اکادمی 6 تا اکای رمضان 6 بریم اکای رمضان رقم 6 رقم میکشیدن بریم حالا که پایین نشونه رقم 6 میگم هم در بود بولش پلنگو هم در پیشروی اکای رمضان 300 میپاپن شیدن بریم هم اکساق شده اکادمی ما زنده شد الو خب من بریم اکادمی ما بریم اکای رمضان جون راکت هم میکشیدن اکای رمضان هم در بود بولی تمام اکادمی پارتو میکشیدن شیدن 300 پارتو بریم هم اکساق شدن دوست آن باشه که یه دستی دوست در پریشانی و در درمانگی اون میگه میرم اکادمی ما هم اکساق شدیم نرفون شده نه زنده باشه اکادمی زنده باشه این بریم اکادمی 5 شده اکادمی 6 شده 1800 کی میزده باشه 1800 کی میزده باشه بریم دارشی اون میگه بریم من اکادمی رقمی 3 اکای شیر اکای شیر پلان چند سپاس اکادمی باقی 600 پافتیم او اکای شیر 600 پاش شده 400 دیگه اکادمی رقم 1 اکای جمشیدون شپان سایت یازونا رقمی انا اکمال 100 پارتو اکادمی اکای سینو 3 و 700 و 3 و 400 میمونه اکای رمضان رقم 6 رکتا اکای رمضان رقم 6 شیر پلان رکتا که میکروفون اکادمی کادو مثلا اوش تنشا 1800 رو بود آو نارتو میدون شیر پلانگو من دالشی زنده باشه شیر نه اکای رمضان پول شما اکای رمضان خودمون شینا آمان اکادمی اوش شینا رقم 6 اختار من دالشی همه در بود بولی همه در پیشروی شیر پلانگو کادو در 1800 رو شد بریم رقم 6 اکای رمضان رقم 6 20 7 10 1 21 2 22 3 10 4 12 5 20 باوری کس نمیاد باوری کس نمیاد دل در اوشا اکای رمضان رقم 7 و 5 خوله در موضوع پلاتو میگی شینا اکای رمضان رقم 7 و 5 در موضوع پلاتو خوله
آدمای بره میدون او شاکر جمشید جون رقمی 75 در بودی پراتوی خولی مونده مرحمت اوکی رقمی سیالی جواب نیست دو زن رقمی سه میریم او شاکر جون من او شوا من دارشید زنده و شاکر جون من زنده و سوالان باشه بره 75 خولی موشه پلنگو هست آدم بره میدون رقمی 75 در بودی پراتوی بگیرم بریم زنده و شاکر من هم اکسپ شده کمری دارش رقمی تیری علی چمون او تیری علی چمون چیگر میشود گرم نیست هفت شش های خود بود میریم اکای جمشه رقم یک دو اکجون ما 1700 گرم 102 شکجون اکای سینو شپران 3300 گرم اکای اکمالو خشون اکجون میریم اکای شیر رقمی 5 رقمی 3 200 گرم هفت شش خولی مون اکای رقمی باشم مرحمت رقمی تهیری دو خزین رقمی چتیری دواسی رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 21 tak باور شپرانگو باور سیصدولی آدمای بر میدون رقمی باشه مرحمت کن رقمو خوله 7 6 شپرانگو دابوزی پراسوی بالاش رقمی 2 رقمی 3 نشون از چومن اکای جمشه رقمی 1 مل دارشی اکو بالا میدونی شپرانگو بالا 5 پاس بالا گرم نیست اکای سینو چورا دورو اکای سینو مکو بله سه نشون رقمی چهار شده سه نشون رقمی چهار میری اگر چهار پوشاک اشان odam به مردم ورادرو هیچ کنیسه 7 6 5 4 خولمون دوار شده نه در بودی پراسو 7 6 خولیار اکای سینو چهار دورم ندارم خیر اکای جامشه هیچ کنه درو که بچه‌ها هستن او جا سیکا پاکن نکرد 8 زیت odam درو انا اکای جامشه هیچ کنه باید هر تو بکش شده Hayır gir akbu. O akay Ahmet verin. Akay Ahmet panj bana çani. Bana sesali verin. Akay Ahmet akay panj. Yak panj. Şey paranga haf şaş çol khole bana sesali burada. Haf şaş çol khole. İsmon budro. Akay sino çol. Sino çol. Akay şer haf. Akay şer haf. شش خولیمون اکای احمد تایوریو چیکار اکای احمد برای بگم اکای بگم تو اونور داری تو دیگه شش خولیمون میریم ها اکای میرزوی رقم شش خیلی رقمی که 300 بود اکای احمدیو 300 بود اکای میرزو 300 بود نه رقم 6 اکای 7 100 بود 1800 شو کدو اکو دابودی پراسو رقم 7 5 خوله اکای احمد رقم 7 5 خوله باستا پاره بیشتر اکو رقمی مرحمت اکای سینو چورا گیری تو شینا چورا گیری همه پولشد 1800 او شوا اکو یلایکی ندشه پرانو یلایکی زنده باشین شده نه همه کسا شمالی دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست ما نکجانه با 1800 او شوا میره همه کسا شوا کدونو حالا که جمشه جون شیپران باید گه باید خون 1400 اکای پای اکای احمد جون اکای تچه میریم انا اکای احمد iki uşa Çipartov Omar اکای احمد جون omar رقم 4 اکای سینو اکای سینو 3000 دیگر اکای شهر صد اکای میرزوی رقمی 6 ای رقم چند اکا
Arkay Mirzo rakam 6 arkay rakete okşayına. Kuş arkay arkay Mirzo kiloş arkay Mirzo. Arkay Ahmedcan. Sabır kın. Arkay Mirzo rakam 6 arkay kiloş şeyna. Arkay puluş olmadak. Hazır haşta o şarkıda da. Arkay bir mikrofonum. Hadi paylaş ki pan sağlıklı bir yapıyor. Ben paylaş paylaşda okey başa mikrofon şöyle. Paylaş paylaşda okey paylaş. Okey. Akşam çor. Seda. Pan. Bistiyar. Şaş. Da. Yak. Bistiyar. Milyon taşkasa. Yak. Bistiyar. D. Yozda. Se. Dozda. Akay sino o şavaka. Ben darayım. Ben darşi. Çorda akay pan verin. Arkadaşlar rakam 35 akadyon paftoy şeyna. Au! شش پاس سه پافتو اکو رقم هفت شش پنج دوازده پافتو خوره اکای شه رقم که شه نمی داشتی شه پالاگو هفت شش پنج دوازده پافتو خوره اکو مدو رقم بگیم پنج شش فقط تماشا کن براتون هفت شش پنج دوازده پافتو خوره شه داد بری رقم 14 رقم 5 او شاکا خیرت با آخر minut 100 arkadaşlar John. Hamuş ne minut 100 arkadaşlar bak verin. Arkadaş Jamşed hazır dışa şeyna. Arkadaş Sino 3000 4700 şeyna. Khayra basit tuzdan zaten dilimize. Şaş şaf panç oluyor. Şaş şaf panç. Haf şaş panç. Se paftor arkadaşlar. Arkadaşlar se paftor şeyna. Arkadaşlar kadın mesela ya silkay pardon. Rakamı خورشه arkadaşlar şu akşam ya bu rafta kadın şeyler akşam şeyler kami mümkün sen minus bir dakika karata götürmeyi partiken bu kayıp şeyler o haf şaş panj bu kolum odan hocam inak şeyler benim akadunu haf şaş panj kola şeyler haf şaş panj kola şeyler haf şaş panj kola akadunu haf şaş panj verin çibe teşekkür verin haf şaş panj akay sinir akşam hafta girtay akay sinir akşam hafta چور ششصد سه هم خوری اکل من از شرکت پرتومو شدم
اکجون ما شای پلنگو رقم و خوری اکجون بدون رقم بگیریم اکن شیر خو مینوت سر چیکه بدون تا شینا رکتا که میگیریم تا اکجون گرم پسش کنم رقمی 6 5 3 خولی مشتری نه 6 5 3 این نموز قسمی سیلکا پارتویی رقمی 6 5 3 خوله 6 5 3 او او میره مکجون رقمو خوله 2 نفر بله 2 نفر مکجونو میره مکجون ما همین خیراته سوال یا خوری میشم و پر میشم یا صبر میکنم پر میشم شیرینه او میگه میریم جوشی مردم نه معلوم جوشی حالی پیدا میشن کجون ما حالی همو پیدا میشه شیرینه او گلت گلت میریم کجون ما شی پلنگو میریم کجون ما هم اکساق شدیم مردم لودی وی گدی لودی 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 توتاونه دوستان رو گناه کنید دوستان مهربان رو گناه کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گناه کنید هم اکساق شدن شیرینه او هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود تا توانید دوستان رو گناه کنید میریم اکجون ما مکسق شده میریم اکو رقم بگیر شیرینه رقم بگیر شیرینه میریم اکجون ما میریم اکجون ما تا توانید دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید اکه جانشه مردی مو کجوشن شیرینه گیشنمون چی میریم هم اکساق شدن شیرینه هم اکساق شدیم او میگه میریم
این مردم هم بدونن چی شیر پلنگو بدونیم جوشیدیم دایی وقت کم خولشید خیلی چیکار میکنن در قسم سیلکا پارتوی میشیم شیر نه کل هر دفعه اونو با انجام میرسه آدمای نه پارتوی ده میره پارتی کی دوران رقم هم بازی کنم اکل سینی همینجا اکل سینی میرین اکل سینی شیر پلنگ که دوست هست تیمی اوکم میگه با میرین دالشی Люди, ja, bacsa noll noll dansine meri. Три nome pustoj. Meri makadyon raqamı xolish na. Ay gabre da kes niyaz mesela bachcho faruk kesam. Silka parsin ku duruyan. Küçügen meşe şeyler. Şey palango raqamı xoliyan midurun şerina raqamı xoliyan. Merim haf shash yani shash panse shash panse. Haf pakaysin girif. Haf panse. Haf panse. shash panse rum sedu. Shash panse. Yani ne akua zamanında mı? Hani silka durum nomura hamaşı durum aslında bozinga giden kanal bozuk geldi. Ama silka parton binen mi duran kanal? Ne oldu pasta sanjom. Akşam bir kere dakika mesela hem vakti خالی میشه وقتا bir soğuk. Ya خالی میشه باید پرشان و inşallah صبر شو. رو هفتهش نه لکنه شیرین رو هفتهش نه. فقط فکری جنون کردم. بریم کدوم رقمو خوره 7 6 5 6 3 5 6 3 5 6 3 خوله شده نخواهیم 5 6 3 بریم دانش 5 6 3 خوله شده نه 5 6 3 پوستوی 6 5 3 خوله شده نخواهیم 6 5 3 اکو میدونیم رقم میگه نومر 6 نومر 5 نومر 3 پوستوی نومر 6 نومر 5 نومر 3 پوستوی aha 6 5 çeşit arka dili çok odam kurdu. Öyle sabır mekanına çalışıyor ne? Öyle küçük gelmiş şey paranı küçük gelmiş ha. Ben daha şey. Au. Ha bak sağ şuna atacağım ha. Arka canşocu hazır olursa kartı da uzuyor. Ver bakacağım o. Ver bakacağım o ver. Ver bakacağım o ver ver. Gab ne zaka.
ما اینجا بیدیم که ما شما مینوس کلگی و کلگی نستکه ما جواب ورودی ما خفه کنم. بریم. بریم اکو رقم بگیر شروع نه. او بریم اکا جون رقم بگیر شروع ما میریم. ما میرم. گرم اکا جمشی جون زن بزن اکا جون. بریم اکوی ما رقم بگیر شروع پالنگو اکا جون رقم بگیر شروع نه. او میگه میشه پالنگو. بریم اکوی ما شروع پالنگو. اکا جون بدون رقم بگیر شروع نه که جوشن لودی. جانانو تو تاون دوست دارو گم نکنه دوستان مهربان گم نکنه در جهان به دوست بودن مشکل است. اکا جون هم اکسخ شماده ایم. بریم اکا جونو شروع پالنگو بدون رقمو خولی شروع نه. اکا جون ما رقمو خولی شروع پالنگو بدون رقم بگیر شروع نه. رقمو خولی شروع نه. بریم اکا جون ما شروع پالنگو. اکو بدون شروع نه رقم بگیر شروع نه. اکا جون ما بدون رقم چا میگیم رقم چا. دا بوزی پرسو رقم بگیم بوزی میکن شروع پالنگو. او میگیم. بریم اکا جون رقم بگیر شروع نه. هم کساخ شما شروع هم کساخ شما زنده باشین سربلند باشین چشم مردم یکی برو مدام میریم دانش مردم چوبه یکی برو مد میریم اکا جونو میدونی شی پلنگو. میدونی شی پلنگو رقم میگه شیروی نار لودی ویگدی
رقم خوری موندن شوی پلنگو رقم خوریان که بوده یه رقم بگین شوی پلنگو بجنگیم که بوده یه رقم بگه بجنگیم ببین دیگه وقت ساعت چه خولیش ما اینو میریم که هم اکسر شدیم زنده و سربلند خانه بود بشیم توی در این خونه مبارک شد اشتا که دمه داشتیدنه اشتا جانم و پیش گنجلمون و پیش بچه مردم که جا شدم من یک شبینیم پیشمی میریم اکا جانم میریم اکا میریم اکا جانم ما هم اکسر شد اکا جانم دونی رقم گشتی پلنگو رقمو خورش رقمو خوره اکا جانمو شوی پلنگو رقم 5 3 6 خوره 5 3 6 اکا جانم 5 3 6 خوره 5 3 6 خوره اکو 5 3 6 خوره 5 3 6 خوره شونه 5 3 6 خوره شونه میریم اکا جانم اکا جانم رقم 5 3 6 خوره شونه میریم اکا جانم ما شروع نه اکا جانم میدون رقمو خوره شوی پلنگو رقمو خوری یای بریم دارچی ای بچه کی جو شدی رقم 5 3 6 خوره که جانم 5 3 6 خوره که جانم 5 3 6 خوره که جانم 5 3 6 5 3 6 خوره که جانم 5 3 6 خوره که جانم اکو 5 3 6 خوره که جانم اکو
اکا رقم 5 3 6 خورش شده نه 5 3 6 پالانگو نوم پیاد نوم تیر نوم 6 پستو اکو 5 3 6 اکو 5 3 6 خورش شده نه اکجون رقم 5 3 6 خوره اکجونو اکجونو بدون رقم میگیریم علی به سلام علیکم چندی اکا بودی پراسو سالبه رقمو خوره 5 3 6 خوره شده نه 5 6 3 خوره شده نه بودی پراسو اکا علی جون شیپالان بودی پراسو بودی سالبه اکجون بودی سالبه شده نه بودی سالبه شیپالانگو شرسا اکا بگی شرسا شده نه میری میریم اکجونو ما کدوم شب بگیم اکای علی بگوید کدوم شب شده نه کدوم رقم اکجون هفت ای 5 6 3 خوره اکا علی بابا که دی پرسیدی اکا علی بابا شیف 5 6 3 خوره شه 5 6 3 3 5 اکا علی مرین گابرد اکا علی رقم که 3 5 اکا مرین اکا علی رقم 3 5 ششمون خلو نسن بدون اکا هم خاصه رقم شو بگه شیف پانگو میریم اکا جونو ما شیف پانگو نه پارت اکا علی جون بوزار سال که خیلی رقم میگیرم اکا علی جون پارت اکا جون رقم 3 خوره شه رقم 3 مون خوره بچه بدون شیف پانگو اکا جون بدون شیرین بدون شیف پانگو اکا 300 پاورت شیرین اکا جون مریم اکا 300 پاورت شیرین اکا جون مریم میریم اکا جون ما اکای سینو امیجا اکای سینو اکای گمشجا امیجا اکا جون کویا خودیا بریم و دمو دم سیلکا پول پافون تک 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 کی رفتنش آه هو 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 من درشی
اگر جون هم تمام بچه‌ها که فرار کن با صوب رقم بلین شخیری که در این سوال خورده نمیشه خورلشی رقمو میریم درسی میریم اکجونوی من شی پرنگو اکای سینا جب دار اکای جامشی هم جا که جامشی شی پرنگو رقمی سه رقمی شش خورده هم کسانی سه بگیر بریم اکجون رقمی شش خورده هم کسانی سه بگیر بریم اکای جامشی جمع اکجون بریم اکای جامشی بیو اکای جامشی میشه دار تک تکی رو رفتنش آهو نفتنش وقتی نگاه میکنی از روی لبخند زدنش اکای سینا چون خیلی شیرنار میریم او میگیم شیر پرنگو او میگیم هم اکسخشون شیرنار زنده باش اکا میدونیم شیر پرنگو میدونیم رقم میگیریم اکا علی با بیشور همینجا شیرنار خواهم میکفم هم اکا زن میگه که نمونه پرستویش دارم این دلش همسایه تو مگر کوری که نمیبینی این دردهایم همسایه تو مگر میریم اکای داره همینجا اکای جمع شده همینجا شینا همینجا تمام قبل نیست او اکای سوالمون رقم شش خورده هم میگیده اکای سوالمون رقم شش خورده اکا جو میگیشه شینا بریم دارشی اکای سوالمون رقم شش خورده هم میگیده شبه نوشکا اون نوشتگی اکای سوالمون رقم شش خورده هم میگیده اکا او تمام اکای سوالمون شش اکای شینا هم بینید چه تو میریم اکای سوالمون رقم شش اکای سوالمون رقم شش اکای سوالمون جون اکای جمع شده من اکای جمع شد تمام از سرش بکن شده نه اکای سوالمون رقم شش اکای سوالمون رقم شش اکا جون ما کی باشی 500 گدونا میریم دارشی او نو واسه بخیر زنگ بزنم میریم شده نه اکای جمع شما نه اومدن تمام نه بود از هر میکنی خمونه مکو در تمام پاکا بگو تمام پر کردگیم میریم کارتر ایسان میکشیم میریم دارشی شده نه انا اکا جونه ما کی باشی شده نه همه در بوری همه در پیش روی بریم دارشی یک هم خمیز تکتون من بریم هم اکستاخ شما کجونوی ما بریم دارشی هم اکستاخ شما اکای سوامونجا اومده شده اخیران خمی شش دادن شده نه خمی شش زد بریم دارشی خمی شش زد خمی پای بریم ترام موزی بکنی آخی پتن ها بوزی بود رو بریم همون سیلکه که پاپگان چه زمان تو بوزی بود رو اوجه در کمیتر بنویز اخیران خودش هم میگوتم بریم خمی پای میره شده نه کادو بدن او شوا بریم دارشی
Акай Ҷамшедҷон Шерпаран хиди 1200, акай Сино 474600, акай Алиҷон 100 нумра, акай Суаймон 500. Шумо дар ин суала рақамҳо хонишид номаълум. Рақами 5 мери Шерпаранго 5 20. Акай Али хиди 35, рақами 6 акай Суаймон 20. Рақами 7 22. Рақами 1 10. Рақами 2 10. Рақами 3 21. Ай бала. Яра картам нест. Бала daha фисош мекунем акаҷоно. Daha фисош карта набирем дар миёд. Ай гонга карта пайда бурафта. Ё ай сар ми ай. Ако ай сар мекашем, рақам шам бегид. Шо ай сар. Чор дага акаҷоно. Картар ай сар мекашем. Ана да акай ямои сош мекунем. Акай Синода. Бала карта пайда бурафта. Мен дарчи. Сумая мадам. Окей, карта. Акай Ҷамшедҷон тугай шенам мерем. Баъд акай Сино чорам аст. Акадо карта аста куҷа карта да бозна акай Сино. Я рақам тамин сами ҳама 7 тамин сами кушайпан гӯя рақам тамин сами. Мен дарчи. Абу бустна. Ҳам Смаилиёт бе рақам холиша рақам эт мешавад. Сабр кун. 4 зада 5 акай Самоҷон бе дарчи. Ҳама да бур бори Смаилиёт бе рақам холиша метун бозӣ кун. Зади оши чава. Акай Синоҷон хеле чам 4700 рақама 100 давай дад. Ай рақам метун барои хатои кадаги макам мери дарчи. Аз сали ҳам хмеса рақами 5 21. Рақами 6 11. Рақами 7 11. Рақами 1 20. Рақами 2 21. Рақами 3 10. Акай Матоb салом алейкум. Рақами 4 10. 21 21 ако бара медонем. Офис Сумая ҳоли бишо пад ҳама рақамо пурай мардум наги ягон корид кунад. Сабр кун холиша рақам битмията. Бозӣ кун. Мерем бара медонем сесали акай Матоb шумо акай Ҷамшед рақами 1. Акай Суаймон 6. Мерем бара шида рақами 5 рақами 2. Акай Ҷамшед рақами 1. Акай Суаймон рақами 6. Мерем акаҷоно. Деркадем. Акай Матоb дер наказ рақамо холи мешава бозӣ мекун шена. Шумо акаҷон. Акай Сино 74 кадомша мегирӣ? Акай Сино рақами 74 кадомша мегирӣ? Акай Али рақами 3 мегирӣ акай Али. Акай Матоb бара медонӣ шена? ин рӯз чихе ки барвақт рақам бозимон тамом одамо холи шуданд. Акай Сино рақам там медонӣ шена? Акай Ҳакиматулло бара медонӣ акай Ҳакиматулло? гап нест. Сино 7 мерем. Акай Сино рақами 7. Акай Ҳикматулло 3 4 холия кадомша мегирӣ бара? Мерем. Акай Ҳикматулло 3 4 холия кадомша да бара мегирӣ? Сера гап нест. Акай Ҳикматулло 300 мепартоз. ҳама аксар шоя кадомо 1500 о шава 4 холи мон. Сумая ҳамиҷа ӯз беда бозӣ франсои холиша рақам метун бозӣ кун. Сумая тиздес. Акай Ҳикматулло 3 4 4 холи ака. Берем. Тамом акай Ҳикматулло 600 мепартоем. 5 нишона рақами 6 мерем ако. ҳама да бурд борем 1800 о шава. Мерем акаҷони ман. Дурус тақсимиш мекунам. Рақами 6 рафтем. Акай Ҷамшед Шерпаран 1269 монта 900 рӯзгар. Рақами 6 акай Суадмоҷон 200 рӯзгар акаҷон. Рақами 7 акай Сино Шерпаран 4400 акаҷон. Акай Ҳикматулло рақами 3 рақами 4. Ягон чилади Сумая. Сумая ҳамиҷаи суол пата заману киса. Ин ду рақам метоз медура. Акай Ҳикматуллоҷон ракета мекашед на? Мерем далши. ҳазору 800 о шава. Кадом мезанад? Мерем ҳама ақсар шумо шерина. Зиндаву сарбаланду хонобод бошед.
توی در این خانه مبارک شما که من دارشی اکای وقتی جون کجوشی شینا اکای مطلوب کجوشی اکا جون اکای مطلوب کجوشی شینا پارتو bu kafamı şey palancon. Bachcha kaç kişi kafamı patıyor. Aka elime kurban okşu akacağım. Elime ki bu. Aka kurban okşu aka bir aka akan gava çak ki joşlin. Aka parta bak kafamı şey palango parta bak kafamı ne kadar şey kılıçam bir buza bina. Merin. Aka kurban okşu akacağım. Aka hakim jo ki joş aka gatlo. Aka mesela bu diğer zora. Aka kurban خواست sponsor نکنه. یا اکا باز sponsor نکنه برای که برای این طول میمه فقط اکا که جوشی شیلار اکا خورمون رو بازی پراسو میگه اکا فعل اشتونه سلام علیکم چطوری برات توی خلاص اکا فعل یا بیومونه بچه که جوش نه شما یک کبرا دور روشید نیستین اول اکا فعل خالی میشه شی پلنگو و صبر که اکا جنو بعد این برام معلوم میشه اکا یک مطلوب که جوشید اکا اکا فعل در بازی دوارم میگیره اکا رقم چه بیمه اخیر رقم چه میشو اکا فعل رقم 3 و 4 رقم چه دوارم میگیره اکا یا اکا یک مطلوب حریق ممکن بخدا اکا جون پول شما بس پول شما اکا یک مطلوب اکا پول اکا ما بریم 5 اخدانا اخر 5 تو در اخر 6 میمون 6 اکا ما اکا کفون اکا می 6 چو اکا کدی 20 7 20 1 10 تو گوه اکای فیدا جون 20 3 20 4 22 اکا می 5 21 اکا می 4 اکا جمعشه odam şeyler odam اکای علی هر رقم تافتور اکا او شرقم می 4 اکای علی هر رقم تافتور odamı جمع شو اکا تو دیگه بوده چالی برای فقط دووندن اکای علی هر رقم تافتور نه دارشی یوز اکای مثلا در رقم رقم خوله میشه بریم تافتور اکای علی جون اکا که شینا صدوی سرگرم پارت شینا بریم چهار رقم نسی سینا 4 بودی پلاسو اختر او مگه بریم هم اکثر شاکای مثلا او شاکا بریم اکای علی جون اکا کنیم اوکی گابل بریم 4 تا اکای پامیر اکای مثلا دو تا پولیش رقم شینا یک قبو جان بریم دارشی اکا میریم اکای جمشه شیپان تا 700 میگه اکا اکای سینو شیپان تا 4200 اکا اکای علی 100 میپارتو اکای سوالمون 100 مونه اکای حکمتلو 1800 به خورونش رقمتون بریم اکای حکمتلو 1800 اکای علی کجا شده اکای علی بریم 5 31 6 10 7 10 1 10 2 22 3 12 رقم 4 10 اکا رقم 5 رقم 6 او شما اکای علیا بریم هم اکثر شوید شیپانه او شما میریم درچه هم اکثر شوید زنده و اکا میرسه در رقم خوری میشه به جنگه شیپانه به جنگه فقط 5000 رقم 6 بریم زنده و شکای من رحمان برم اکای علی جو تو داری چکن پلانه پار شید نبود بریم هم اکثر شوید اکا جون 5000 رقم 6 بریم هم دا بود بوری شوید او میگیم شیپانه اکای جمع شید شیپانه اختر 500 دیگر
Akay Sino Şepan 4000 دیگر. Akay Alijon Şepan 300 نونکا. Akay Salman 10 نونا. من درش رقمی 6. رقمی 6 22. رقمی 7 10. رقمی 1 22. رقمی 2 12. رقمی 3 10. رقمی 4 10. رقمی 5 20. Akadyon من ورم دونشه پلنگو مرحمت ورادرو 300. رقمی 6 رقمی 1 ورکشه پلنگو 300 مرحمت. Akay Jamşed Radwan'da merin. Varan ödü sesalü şepanagô. Akay Jamşed rakam akvaraş rakami 5 rakam yak. Eto işçaşı yak. Ay haf merin. Akay Jamşed rakami 2. Akay Ali rakami 3 merin. 2 5. Akay Ali rakami 5 da toy. Rakami 5. Akay Sino rakami gir Akay Sino. Akay Sino'cun cevap etmeyin. Ay haf şöyle rakam tabii şeyler. Merim Akadyon o ham aksak şöyle şeyler. Akay hafta çoğu rakam tabii şeyler. Selamı girin. Akay Ali selamı girin rakam ki şeyler. Akay Ali 5 raket هم که شیلا سر گرد ایلتوس تسرا Akay Sino cevap takar rakam girin Akay hikmatlo meto. Akay hikmatlo derece ka meri. Akay okey akadyon rakam ki şeyler değil. Hafta çoğu ne gerek gavne Akay hikmatlo gavne. Sino Akay hafta çoğu rakam selamı girin şeyler. هم اکثر شما شده زنده و سربلند باشه تازه بزن 1800 شد اکا علی جان ایلتوس تستای پاسه میل درس بوزه من نمیشه شاش در اکا می هفت رفته شده بیام در بولو ترکت به نار کنه شده زنده و سربلند خانه آباد بشین هر کی ما رو یاد کن از عمرش برخوردار بود تا توانید دوستان رو گم نکنید دوستان رو مهربان رو نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلات شده کسان میکنید رفتن گل نداره خیلی بیار میگم بالا کسی سر پارچه بده رقم می هفت میریم رقم یک مطلب هفت تو رقم اخیدت میریم دالشی رقم علی او میشیم رقم جمشه 200 اونا رقم یک مطلب شیپاران 1800 بود 1200 او دونکا هر کس میده اوشا 1800 بود میریم دال شیپارانگا رقم هفت همه بورگوری هفت 31 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 19 10 هفت او شاکای مطلوب بین دارشی رقم 6 خلو اکا علی 35 پاختوی شینا اکا یک مطلوب 6 دانو دافور میتونه اکا میری اکا سوال موجود خشان اکا جون هزار اما که بازی کرد زنده و شکر او مگه میری نه یک کس سوال موجود اکا یک مطلوب 6 همگی شینا میری هم اکساق شده اول اکای فدالی اکای هیگماتلا فدالی و رقم خورش داخل میتونه فدالی اکای فدالی و رقم میتونه میری اگر نگه شما تو اکای هیگماتلا میگیره اکا اکای جمشیدون او اکای سینو شیپاران 3800 اکا من اکای علی جون 35 پافتو اکا اکای سینو چخالی اکا پافتو تام اکای علی جون پافتو میری اکای سینو 7 تا پاس میکنه اکا جون اکای هیگماتلا جواب رقم 6 میگیره اکای هیگماتلا این بچه مردم جواب تنید اکا جون او اکای هیگماتلا رقم 6 میگیره اکا او میری اکای هیگماتلا رقم 6 2900 اکا من دارشی هفت پاس اکای فید رقم 7 بتون تا شیدان من دارش هم اکثر شون اکا جون ما اکای فید رقم 7 بتون 3900 اکای سینو میریم اکای فید یا شیپان رقم 7 راکت هم اکا جون من دارشی اکای هیگماتلا رقم خلمش هم بتون تا کام میری اکای علی جون راکت هم شیدان اکای علی راکت هم کنیم
اکای مارک جوش اکا اکای علی فعلی باخو فعلی زي بدا şeyler. اجدادی که مردم بکافونش ها. نه باشه خاموش پاس میگیم اکای مطلوب. اما اکای ما دیسال پاس کنم اکای علی میریم. اوشلی. اکای فعل پاسا که جو رقمی یک. دا. رقمی دو. دا. رقمی سه. دا. رقمی چهار. 21. رقمی 5. 12. رقمی 6. 21. رقمی 7. 31. او رقمی 7 کی بود؟ رقمی فدیا. برین داشت رقمی 1 بود. 7 برابر شد دوست داشتم. تمام رقمی مثلا دو واسه به دوست پرکشن میشه. بریم اکو هم اکسپ شد پلنگو زنده و بالا ماشین. رقمی فدیا او شار. رقمی علی پافتور شینا. 7 رقمی 1 میما او. بعد رقمی جامعه خود او رقمی. پافتور رقمی ما. بریم. هم اکسپ شده. زنده و سربالا. اکای علی جان پافتور شینا بریم دالشی. نه پاس. اکای جامشو رقمی یک درا پاس. گام اکای جامشو خوشا اکجون. زنده هزار هم کمی بودی میکنه. داری دا وقتو. توتامونه دوستان مهربون نکنه. در جهان به دوست بودن مشکل است مشکلات های کسان. اکای جامشو پاس میون. گام اکای جامشو جون جدو تیرسو جدو. تیرسو جدو اکا. انا کمیلیم. اکای علی جان پافتور اکا. گام اکای جامشو جون شینا گام نیست اکا. اکو رقم یک دو خلو اکای علی پافتور اکای علی بلین چوی شد. میریم. اکای جمشید شمادی اکای سینو 3800. اکای علی جون 35 میگی اکا میریم. اکای گمتور رقم یک 6 2000 انا روی کردم 700 گرد اکا. اکای فیدا جون 400 900 گرد میریم داشت رقم 2 بیشه که هم رقمو پلیس میکنه بو. اکای فیدا خون ختمو میسا مردم میسا. اکای فیدا رقمی ها 900 گرد شینا میریم. میریم اکجانوی من میشه پلنگو میریم دالشی بولشی میش. هر کی جوشی بیجه رقم موزیکن. میریم اکجانوی من هم اکساق شوشه پلنگو. میریم اکجانوی من اکای فیده شه پلنگ. نه ساعت. اکای مطلو رقمی چند اکجانوی من. یکی 6 700. اکای علی جون رقمی 4 3800 شریدار. میریم انا اکای رقموی 3 5 2 باز سه رقمی دیگه خولی اون نشو برا. میریم. این روز خیلی که با وقتی از هر خولی نبود یک خولی شدی. برین دالشی. بریم اکو رقمو خولیش نشده نه رقمو خولی شدن برین دالشی. اکای سین رقمی سه بومه گیرتای. اکای سین اکای انا سینی. سینی رقمی 43 3700. باز اصلی بچه ها سلکه پارتون اکای من داخل سلکه هستم شده نه نورمال اکا. برین دالشی.
او again. نه من تجربه من مکسر شده. میریم اکه او رقمو خورده انشینا 2 5. میریم اکه جانو رقموی 2 5 خورده اکه او. اکه جانو 2 5 خورده اکه جانو ما. اکه نجان 2 5. اکه نجان 2 5. اکه رکتک اکه نجان. اکه نجان 2 5 اکه شنخ شنخ جان رکتک. چهارصد جان اکه جان. میریم اکه جانو ما هم اکسر شده سرش میکنه رقمی 1 7 زدن رقمی 1 شد پالانگو. اکه نجان شما اکه جانو ما 10. رقمی 2 31. رقمی 3 21. رقمی 4 12. رقم 5 20. رقم 6 22. 7 20. اکو بو رقم 2 اکه انجام آشکوا. بریم رقم 3 اکو هم اکسر شون شده. زنده و سربلند خانه آباد باشین. توی در این خانه مبارک شد. بریم تا اونین دوستان رو گم نکنید. دو در رقم 3 اکو هم اکسر شون شده. زنده و سربلند باشین خانه آباد باشین. توی در این خانه مبارک شد. او میگه شده. ناتون اکو всем добро пожаловать. Всем добро пожаловать. بریم دالشی. دو در رقم 3 میشه هم اکسر شده کنون. هر کی ما رو یاد کرد از عمرش و اخلاق و رقم 3 می. نه خوب میشه نه. او شاکه اناس میریم. اکای فید یا شیپانه اختیار نکنیم توش 800 میلیارد شینا. بریم دالشی. اکای متوجون شیپانه 500 میلیارد شینا. اکای سینوجون 3700 3500 میلیارد شینا. اکای انازیون شیپانه 800 میلیارد. بریم دالشی. او اکای اناز چند قبول در کانال نبودی شینا. رقمی 3 11. رقمی 4 3 دما. رقمی 5 30. رقمی 6 10. رقمی 7 21. رقمی 1 21. رقمی 2 33 دهه میون تا کشکت رقمی 4 او شاکای سینی باسه دم از یکجومین داشت. اکجومین ما هم اکسر شده всем добро пожаловать شدن. всем добро пожаловать. زنده و سربلند خانوادان باشین. توی در این خانه مبارک شد. سه رقمی 4 می. هم اکسر شده هم اکسر شده. من نارتون شده. او میگه میشه پناهو. هر کی ما رو یاد کرد از عمرش و اخلاق بود دستین داشت. زنده و شکران زنده و سربلند خانوادان باشین. من داشت. 14 رقم 5 میریم.
Hamada Burbury, Hamada Peşavi. Ey narko müşteri nameri. Akay Fedya şey falan 800 şey nota. Ana 700 rubl şey falan. Akay matacım 300 rubl şey na. Akay sin 3000 ne. To jest. Barda xanoj 3000 ne. 100 rubl matacım. Akay nazon şey falan 800 ya. Geli gandım ayakta rakam şaşırmak için çiz grup rakam panca. Panc. Da. Şaş. 28. Rakam haf. Da. Rakam ya. 20. Rakam 2. 20. Rakam 3. 20. Rakam 4. 20. Ako şarjda rakam haf veri. Ha maksat rakam hikmet kocu oş şavaka oş şava. Bu megan rakam şaş nemeze. İne mezek şerina. Bu megan rakam şaş nemeze na. İne şerina bezene ko. Au megan rakam ya like meze me şey falan ya like meze me. Şarjda rakam haf veri. Ha maksat şarjda دوز آن موسیقی را دست روز در پریشانی و در درونگی اون میگه بریم زنده و تکایی من زنده و سربلند خانم آباد و شین تو در این خانم مبارک شما شاش رقم 7 میشه نه زنده و سربلند باشین اکای فدیا شیپان 600 اکجون اکای گمتو شیپان 700 شینا اکای سیناجون 3700 شینا اکای انازون شیپان 400 شینا به داش رقمی 7 اکای رن سلام علیکم خوشا اکجون رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 30 رقم 5 21 رقم 6 10 اکای او شایه 200 حرکت اکای سینو بسته توزا او شاد اکجون بریم او شاد 200 حرکت به هم اکثر اکو یا لایک بزن میشه فلانگو اکو رقمی بکنم برسیم اکو در رقمی سه رقمی در رقمی پاس بریم او اکای سینو او چاشری نه چور در رقم 5 میشه فلانگو هم آدم بود بوری هم پیشروی او اکای قهرمان سلام علیکم اکای قهرمان سلام اکای جون خوشان شنه اکای قهرمان جون سوزی تو اکای سلامتی و سوزی اکای اولی کو اکای در رقمه یکم کسی رقم را پاس میکنه اکای قهرمان کتون بودی کنه بود اکای در رقم کسی رقم را پاس میکنه اکای قهرمان بودی کنه کتون اکای فیدی اشرپان اکای اونا اکای فایزین بروی سلام علیکم شما اکای جون اکای فیدی میمونه 500 دیگر اکای و تو رقم پاس میکنه اکای قهرمان بودین اکای و تو پاس میکنه 500 دیگر اکای سینو 3700 داشت 4300 دیگر من دارشید اکای انازیون شیپان 200 دیگر اکای قهرمان اکای فیدوز بیسه خولی بشان بجنگه شده اکای 5 20 اکای 6 22 اکای 7 11 اکای 1 20 اکای 2 11 هم اکثر شما کنیم اکای 3 11 اکای 4 11 اکای 6 اوشان اکای 7 بریم انا اکای کوکی پول پارکته بود اکای بریم هم اکثر شوی شی پلنگو زینده و سلامه باشین علیه ساکه جون سوزی خواهد جون نیکی چه بخدا دیدی یادی تو وکا نه فهم خم مکه میگم دو خاکا او تو پلوه داد بود جا رقم میگی نیکی میبونه که خاکا با تو بچه من بکلم نیکی منیس دادری کامنتاریا تمام خاکا با اکی ایو چوا نه
من مردم دارم دا بریم درچی دیگه که arkami çağın daha şarjda arkami haf verin. Arkami minem bu arkadaşım pulum aga şeyler. Canınız dünyada da kaç kahramanca şeyler. Zinde o şarkı ama saf şöyle. Okut palbe lan kamerayı döne kadar akava bigi. Ne zinde o şarkı ma. Minem maga zavu tibe kag zavu. Verin. Ama saf şöyle arkadaşım zinde o şarkı verin. Akay federasyon çoğursal şeyler. Akay metajyon nefsal şeyler. Akay sino şeyparan çoğursal akacyon. Akay anazyon şeyparan o akamen darşi. Akay anaz agon suga pap şeyler. Verin rakami haf. Haf yozda. Rakami yak. Biz. Rakami de. Bistise. Rakami se. Bistide. Çağız var akacyon. Rakami çor. Da. Rakami panç. Da. Rakami şaş. Da. Rakami de o şavaka ba bistide me da rakami ço se toy. Akan azon şansı pavşenar. Çorta olma ya kadın ne ha maksat şuma değil zinde و سربلند باشین دوست آن باشگی در دست دوست در پریشانی و در درماندگی او میگه میشه پرنگ ها مقصد شما دیم ای مردم شما او پنج بولیسی سه 22 بود اکو سه 22 بود رقم دو 23 بود اکا اکیموزو اخشان شینا سودش مکجون بریم سه 22 بود اکجون 5 سی بود این آل من میبینم شکجون یکم سی نفهمیدم رقم 5 10 اکجونو 5 10 هیچ کسی شیرنا بریم اکا اکیموزو نازمی اکا اکیموزو sırık doğru arka sırık hadi siyo çıkar kadar simeş arkadaşlar ben öyle dur bir sise bu doş arka dur arka hakiniyor khidar balık çıkırsa 5 gasi ve fakat fakat 5 zana ve o şavaka ana o şav verin arka feda şey panelon 300 ona arka gmato 700 ona şeyler arka sino şey pan 300 ona arka аназон шепаран 400 буд 800 грам матамин дарши акай вақто чол шенасо фа кадон рақами 3 21 рақами 4 20 рақами 5 21 рақами 6 шена 11 7 10 рақами 1 21 рақами диğer deyune 12 bisyak. İrame girin. Ako bana verin. Ay setus kim mi? Kaybeder kayısın o şeyini al. Ve bak setus bana kaybolmadı bu. Ya du khod peş aka bulmadı bu. Gar ay du khod peş aka sino. Beni dalşi. Beni varasa şey parango raqam aka sino. 3700 داشتیم 4300 کردم 200 پدرکا دادم تا اینم دیدم من ایساگیم بعد دیگه 4100 شد کجانی ما بعد از 4100 رقمی رایز بگیم پیش همین رقمی 2 правильно بابا دیگه روز چیزا وراش پانگو سادی میریم رقمی 3 رقمی 5 رقمی 1 وراش 200 مرحمت اکای مطلب 6 اکای مطلب رقمی 6 میریم 200 سویدو رقمو هفت دو 4 soy boş. Bana da sağlığı çevirler. Akay feder akam haf merin. Akay sino çor merin. Akay sino akam çor merin. Rakami 2 akay anas namı akay anas. Daha doğru da akay anas da duru vardı. Akay anas akami 2. Hem duruma hazır sağ o şava. акай синоҷон бояд ду худ пеш айёб буд ки акай пеша таиф ин хоне пеш айёб бояд га миген ду худ пеш буд акай ду худ назар акай той мерим пас ҳамадан о шашена зинда ва парваланд хонобод бошед туй дар ин хона муборак шавад ҳа ӯ меге мерим
همه در برد باری همه در پیشروی زنده باشن که ما همه سخت شدیم. دیگر رقمی تویز رقمی 3 5 1 نشانه 3 نشانه رقمی 4 میشونه او شبکه خدمت دارن همه در برد باری همه در پیشروی 1200 روبل او میگه میشه پرانگو هم اکثر شده اکثر قهرمان هفتگی تا همه دور هم فعلی اکثر هفت شده اکثر فعلی رقمی هفت 3 رقمی 4 میشونه بینه ما گزاودگی میره دارشی 1200 او شبکه رقمی 4 میره قبل زکجون قبل زکه فدیا اکای قهرمان تراش رقم بتون رقمی شش اکای حکیمو 500 گردونا رقم اکای فدیا 100 گردونا کجون اکای سینو شیرپران 3700 روبل دونا رقمی دو اکای اناس 600 دیگه 1200 او شما کدام میزنه شیرونا رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 20 1 10 رقمی 2 11 رقمی 3 20 6 اوش رقمی 7 میریم اکای مکاجو اوش واکا همه در بود بوری همه در پیشروی اکای فدیا پس میکنی اکای خود دیگه برام با پس کشیده است خیلی بزرگ اکای فدیا نه دارشی اوش واکا می دارش همه در بود بوری همه در پیشروی شده زنده باش اکای علاکی میریم هم اکثر دارشی نه کمی شده نه بشا تا اکای قهرمان جون بعد همین که اگر رقمی هفت زن پس میکنم اکای فدیا میمون تو همه ایسا اومدی بزرگ میکنی چی بود اکای فدیا جو اکای فدیا او اکای مدو شیپانان 1500 گرم اکا اکای سینو شیپانان 3500 گرم اکا اکای انازون شیپانان 400 گرم اکا می داشت میشن گرم نیست رقمی هفت 20 1 22 رقمی 2 10 رقمی 3 20 4 21 5 10 6 دیونه 22 او شانه گفتم وارا شیشه پرانگو نکین 300 روبلی اکو وارا مدوشه را اکو وارا مدوره 300 روبلی رقمی 6 رقمی دکه جو بده رقم خود برای چیز در کنه البته ما ترا گفتم بود رقم بود تو نباشه در کسی رو چند گفتم دو اکو وارا مدوره رقمی یک رقمی 6 برا کدر میره اکای خواهد که کمی داره اکای سینو رقمی 3 میریم اکای قهرمان رقمی 7 میریم به خلی شواخی ها یک اکای قهرمان رقمی 7 اکای سینو رقمی 3 اکای اناس رقم تمام داره اکای اناس 2 برای 300 روبل شیرینه رقمی 4 و 5 خلی مونده سای تو دک جویی اکای 4 و 5 خلی 5 رفتین اکای مینه مگزاد رقمی 4 رقمی 5 سمیه بود سمیه هم این دکتر کارچمین دارشی 5 جایتی میریم 5 بود داشته
1869 کس بزنم. ارکای قهرمانجو رکت هم بکنیم مگر دو رقمی چون اختر کرد بره درچی هم اکساق شما دیم کردم بزن هزار تو کیپل پاک سومای اومدی بره مکدیون هم اکساق شما شده از زنده و سربلند و خانوباد دوشین توی در این خانه مبارک شد هم اکی شیر پرنگو رقم یک اکنی شده رقم دو میرین 1800 کردم بزنم اکای قهرمانجان پول دوم اگر شینا سومایا اومدی سامیا بود سومایا بود پردون تاخم میشه سامیا بود سومایا بود اومد دخرا بره درچی هم اکساق شما نکردنو زنده و سربلند و خانوباد دوشین توی مبارک شد بریم های رقمی دو میره شینا 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 سامیا بودی سومایا بودی اومد یه دختر بریم رقم میهات اکای قهرمان اکای قهرمان 300 پاوت شینا اکای 300 پاوتی اوش نمکه جون بریم درشی رقم میسه اکای سینو 3200 دیگر اونا رقم دو اکای انحجون شریپان 100 دیگر اونا رقم 5 اکای سومایا دخترات من دارشی اوکی درمادی اوکی ندرمادی بریم همه دا بود بوری همه دا پشتاری کردم بزن او شده نه سومایا همیجایی بکفونیمش بریم رقم دو کردم بزن او شده 1800 رو بود همه دا بود بوری همه دا پشتاری رفتیم رقم دو من تو 5 یعنی 5 پاد ایتی های رقم 5 من اینا رقم دو 20 3 31 4 20 5 22 قریب میبریدون که سیاه کرد رقم 6 20 7 20 1 رقمی 1 22 اکادونو بو رقمی 3 اکای سینه و شما سیاه زدیم این درچی اکای قهرمان رقمی 7 در بودی پراسو بگی شینا اکای قهرمان در بودی پراسو رقمی 7 بگی شینا بریم بوزه دوام بسید شیر پرنگو هم اکساف اکای انا تا از رقم پاسو رکم این درچی این از سومایا بونون نه پارت پارت نداری اکای رو سلام علیکم شما اکجون بریم 3 در رقمی تو می شینا اول اکجون اول شبکه نگیرن گرم نیست اکای نگیرن گرم نیست بریم هم اکساف شما دیم اکای قهرمان همیجا اکای قهرمان مینه مگازاود همیجا اکای مینه مگازاود چون سه اکای سینو داوودی پلاسو اختر شینا میریم او اول به اکای اختر هم خورمش داخل میتونم اکای فد یا شی پناجو شما اکجون اکای قهرمان همیجا اکای قهرمان اکای باتلو شی پنام 1500 1300 دیگر اونا اکای سینو 3000 دیگر اونا اکای اناس او نمونا اکای قهرمان همیجا اکای قهرمان اکای قهرمان همیجا شینا بستای اکای مینه مگازا و رقمی 7 میگی اکجون اکای مگا رقمی 7 میگی شینا مگا رقمی هم اکای 200 رو دیگر اونا شینا 200 رو تو 100 رو دیگر رقمی 4 بود دوباره اخیر بود
بریم همه دا برد بالی همه دا پیشروی بریم داشتی رقمی 4 رقمی چه در رقمی 4 بریم 4 22 رقمی 5 نفهمید چقدر 11 یادتون رقمی 6 12 رقمی 7 10 بله نواشکن از درش بوش کنم البته از زنگ بزنم بره شای پلنگو رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 شای پلنگو بور رقم 4 رقم 5 همه بور بوری 2 5 خولش اکای روما همینجا اکای روما میری دارشی روما اکاجون همینجا 2 5 خوله شای نار میری هم اکای اماجون شون شای نار زنده و سلامه و شکر هزار او 2 5 اکای روما اصلا اکای که شای نار میری دارشی 4 تا اکای 5 میری تمام اکای روما 2 5 اکای هم اکثر شای زنده و سربلند خانه آباد بشین او میگم شده او میگیم نه تو اکای تیگیجون نه در اکام خودش گیر کاش شده اول اکای تیگیجون صبرتین یکم او شامل میشه نه اکای تیگیجون 10 15 فکر ایودان تقسیم همه رقم خالی بده نه بود اون دوباره سامری اکای ماگا شیپان او میمون اکای ما 1100 دیگه اکای سینو شیپان 2800 دیگه دونه اکای اناجو خشون اکای رو من رقم 2 رقم 5 میرین دارشی گامنه زنده و شکل ما اکای روما 415 دیسای اکای تیگیجون میشه خولش تا 4 سال بجن او شو دامه فیلم ان شاء الله نمره زنده بشه میره رقمی رفت خانم بیگاز رو بریم شو رقم 5 استبلا تو بدون اکای سینوجون 4600 ما سر بلا ما سر بانم الله خیال برکدم اکای اناس میری بو خیلی فسکه در واتساپ رسید سپارت رقم 5 22 میرم 5 شده بودم شو بله اکای سینوجون 3 و 4 اختر شنه دا وزی پراسو گاب نیست اکای رو مامد اکا میری رقم 6 22 5 که رقم 7 اکای رو من 10 رقم 1 10 رقم 2 20 3 20 4 5 اکاجون 22 برای شی پلنگو 5 اکای سول که تاشه نه همه سول که اکاجون من داشتی سب اکاجون ما اما اکاجون ما که باشه نه 3000 اما 3200 اکاجون خیلی 5400 اکای اتوی 5200 اکای سینو اکای سینو جون 5200 اکای راوی اکاجون با چور قدی زدی با بالا شد اکای سینو جون 5200 شیدار میرید وارا بدون شی پلنگو 300 وارا رقم 5 رقم 4 اکای روما رقم 2 من دارش روما رقم 2 اکا رقم 2 7 6 3 بوش اکای سینو جون رقم 3 اکای سینو جون رقم 3 من دارشی سه تا پارتا بوشا اکای میرم اکو میگا زود ها میرم میگا زود رقم 7 اکای حکمتو رقم تمام شینا بچه چه سه رقم بیست که چشمانه چما خیلیستم موزیرم نه هیچ بونده پل پرتوی مردمشان میده چه شش بیست بلو 20 میرین دو سادولی برا اکای حکمتو یک تخم بدونم شینار دو ساده اکای حکمتو رقم یک بدونم شینار خب بگه اکای فیلیش خدا دو سال بود میشه میرین اگه خیلی بگیم 5 نشون دو ای 6 میمون تمام گاو نیست هزار تا اوشو همه پول داره اکای روان پاکی 200 داری او
بریم کادر بزن او شاه 1241. یا کادر رو alın Akay Matocuğum. Akay Magalion خود پول پاکت şeyler. همه دا بود بوری شیپرانو همه دا بود بوری همه دا پیش روی زنده و سربلند و خاناباد بسید من درشی همه مکسا شماره میلیه من گذابیلی من درشی درو آن Akay Matocuğum یا کادر آن şeyler. من درشی 1245 شده رقم شش رفتین شده. Akay Romajon خطا اومشا رقم Akay سینو 5000 نونا Akay مگا شیپران خو خو فصل پاپافت سیسا Akay مگا 300 پافت şeyler 100 روبل دیگه نونا نه دارشی Akay میان Akay Matocuğum شیپران 100 دیگه نونا هر کس بدن او شاشه نه همه دا بود بوری همه دا پیشری رفتن رقم شش 24 7 11 1 20 2 20 3 20 4 20 5 11 او شاکا بابا هم 22 داره شاکا او شاش Akay Matocuğum او شی بدن شاکا Akay رو رقم 2 5 6 در پافتور کردیم 2 5 Akay پافتوری şeyler. Akay Romajon رقم tabii ki من درشی Akay Romajon پولش پافتور دیگه ama aksak şu şöyle zinde o şakacağım Akay Tigr hamca şey falan. Nerin? Au Akay Matocuğum o şarkı verin. Tigr Akay tutbi hani bir izleyez biraz dur. O Akay Tigr'de mesela mafya rakam خالی میشه خالی که شکل اتوماتیک نداره که افور نیست که شی نه همینجا شخ کلام میگه کدومی ما است شی فلان شخ کلام می میاد خالی میشه Akay مگا او Akay Matocuğum هزار نه دیگر Akay سینو شیپان 4800 دیگر Akay رو شیپان 400 پاور 200 دیگر نه درسی Akay باجاق شما کدوم رقم 20 رقم 1 الکس هم کدوم 12 2 Akay رو ما 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 یا دیونه شگه 6 22 او شما رقم 6 رقم 7 میری شده زنده و شکل یا لایکی میزه میری شه پاراگو یا لایکی Akadyon یا لایکی میزه میری شده Akay موجود فوزی توی Akadyon سالوباکتا و توی شده شونه شده هم اکسک شده میری 6 رقم 7 میری دارشی Akay Matocuğum zaten kazandı Akay Matocuğum zaten kazandı şey ne zaten kazandı şey ne yani şarj رقم 7 Akadyon نه تو میشه نه همه دا بود گویا همه دا پیشتری رقم 7 میریم Akay مگامه شیپران پافتور Akadyon میریم Akay Matocuğum شیپران 2300 Akay سینو 4600 Akay روما شیپران او Akay مینه مگازال پافتور Akay بخودی خشون Akadyon Akay مینه مگازال پافتور Akadyon میریم 7 21 1 20 2 21 3 21 4 20 5 21 با چه خبره به تاشده 6 22 رو 12 21 21 21 21 اینم بگیریم دو سالو soybu rakam همه اکنون بدون شیپالانگو رقم خولمون بریم از اون بیشتر بریم شیپالانگو میدونید دو سالو بلی باید رقمی 7 رقمی 2 رقمی 3 رقمی 5 من دارشی بدون شیپالانگو دو سالی دکا پول شاکی خولم Akay دیگه تو رقم 1 شاش میریم Akay تو رقم 1 رقم 6 میریم Akay سینو 4 Akay سینو رقم 4 من دارشی Akay مگه کارتا دوباره شیدان ویش 200 7 نشون رقم 1 میریم
Maga همینجا رقم 4 دانگره رقم 7 دواره شینا اکادونو هم اکساق شوی شکر مگا پتل اکر مگا زنده و شینا بریم او شاکر میمه داشت بریم اکادونو هم اکساق شوی شینا زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شما او میگه میریم هزار اشا هزار اکر مگا همینجا که مگا رقم هفت اکر دوارد موندگی اکادون اوش دگیم 50 رو پاکستان اوش دگیم رقم هفت تا دو آگیم اوش دگیم پستای مایل دوارد کارتر موندن اکر 24 شیپانه 1900 شیدن اکر سینوریون 4400 شیدن هزار اشا رقم یک رفتیم ادین دسی رقم ایده اکر روما دواسی رقم سه دواس ادین رقم 4 دسی رقم 5 دواسی رقم 6 سه توت او شاگون رقم 7 22 öyle o şarkı سه توت 200 پلاکا همه 1200 گذر جا کرد من مودی که ما برای چیکار کنیم اکای گذلا او شارکا بریم ها اکای رو پاپو اکتا اکای مگادون پاس میپاکم نبوشاکادون اکای تیگری دابتین اکای مگا او شارکا تیگری این سه خبر نکن اصلا نمیپره خیال همین فکر کنم کارو داره سه پلاکمون مگه داوری دارشون اکای درو مگامی اکای هفت پاس میشه نه کجا risk kreditlerimiz bir tembur demiş kartlar nazar. Milyon satış çıkacak. Hafta olsa kadar gerektiğinde ki 5 جون pegarın da pardon bozuk sağlı başı ne? Böyle. Oli soğuk akşam yiyası vahşi perici var. Hazır nıfsa dışında hazır dışta diye yapacak. Se hazır sağ dışında der akşam tamam sakın da hazır nıfsa. Ve darşı. Akşam mı gerekti? Akşam hakim hikmetli de hazır nıfsa şeyler. اکای سینه و 4200 شیدن من دارشی ای هفت کشیدم بریم اکای رو ما شیپان 200 گرم ابا چند کشیدم والا ام یک کشیدم چی تانگه در پیش یک کای تا اکای مگاجون توش پیجوان که ما رو جوباجو میکنیم 1900 بشه 1200 گرم زکتون 3100 بشه در اصلا همین سفر در 1200 من دارشی ای هفت کشیدم افتید هفت اومد خوب نه والا گودای دسی نه یک کشتم اکای مگادون تو پارت اکای ما ایسان کارت پارت هم کشیم نباشه اکای تیگر بتوشه نه بریم ما اگر اکای تیگر بریم هم اکای خوش شده زنده باش اکادونو دوست آن باشه که گیر دست دوست خطوری اکای مگا بکنیم روز میده خواهد نمیده اگر اکای خط کشید بریم این اکای نه اکادون خرید است اکای خود 50 رو بگه قرضوی بگی 50 رو بریم دارشی اکای می هفت 20 یک 20 دو 11 سه 20 اکای تیگر همینجا کردیم 4 11 5 21 هیچ شاش در دیمونش گیروز 22 او شاشیده 6000 یک چونه ده اکای مگا پافتو اکای مگا او اکای تیگر این گوز اکای هفت کنشون بوزی کرد او شاش شاش دست نمه اکای یاسوجه او شاش تافه ارسا کسیم که دیگه واقعا که نرسل داری بود بریم اکای مگا پاس بکشه بریم دارش هم اکساق شده پاس کن گامل اکای تیگر اکای هفت همه گیر اکای اکای تیگر اکای هفت همه گیر شده بگید هفت اکای اکای من دارشی اکای تیگر دست من 100 رو بوداری اینجا آقومش اکای دوارد نفتا هزار پارتالی 100 بودنگی بود بریم اکای تیگر اکای هفت اکای آقو شده اکای حکمتلو شیپاران 2300 گرم شیدن
Акаи Сино 4000 дигар маркаб. Акаи Ромаҷон об намуна мен дарши. 7 акаи Тигр. Габрелҳози ош рака 100 дош ош павса габрел. 7 ина век чун 10 рака аҷиб ракета. Рақами 1 22. Рақами 2 11. Рақами 3 11. Рақами 4 10. Рақами 5 22. Рақами 6 20. Акои ҷамъ мекунем вара медонем 300 рубли 20 рақами 1 рақами 5 варака. 1 5 варака ба 20 300 рубли вара шепалангу. Варака рақами 1 рақами 5 марҳамат вара медонем шеверна 300 рубли. мерим. Акаи Тигр, акаи Рома, акаи Сино, акаи Ҳакиму 6 мерим. 4 холимон. Акаи Ҳакиму рақами 6, акаи Тигр рақами 7, акаи Рома рақами 2, акаи Сино рақами 3. Рақами 4 холимон шепалангу. 1500 ош акаи Ромаҷон ракета мекашена. Кас меда 1500 4 мон холимон мекашена. мерим. Ҳама намуд бори ҳамада пешнави шерена. Зинда сарбаланд бошед. Акаи матоса 4 амиги. Габред акаи ҳамон 3 рақам гирифти. мерим дарчи. Киай? Габред акаи мерим дарчи. Ау мегем шепалангу ау мегем. ҳама аксарша шерена. Зинда сарбаланду хонобон шепалангу. ту дар ин хона муборак шавад. лабугалиҷа бигади лабугалиҷа бигем холаи азамаза мазони дикта дамаза дикта таъмир барам оно тасвир таза мер дарчи. аки шепалангу як нишона рақами 2 мерем. ин акаҷони ма кас меза о шава 1800 бигӯ. 4 акаи маҳуд рова мер дарчи. акаи матло гап байни хун 3300 дошти 2700 гап матло мер дарчи. 64. рақами 7 акаи Тигр. акаи Тигрҷо 700 гап мер дарчи. рақами 2 акаи Рома. акаи Рома оо. рақами 3 акаи Сино. акаи Сино шепаланд 4000 буд 3700 рубли дигар мер дарчи. Бекафон шепалангу 1800 ош рақами 2 рафтем. 2 10 3 21 баъд нест 4 22 5 11 6 10 7 10 1 20. 4 ош ака мерим дарш ака бо ҳикматло ака мерим. акаи Рома 2 5 паси ака ё пахто шенад мерим. ҳам аксаршон шенад зин ош ака пас мерим. ако рақами 2 5 холиши шепалангу рақамги боша марҳамат 2 5 холия шенад мерим. шепалангу рақами 2 5 холия акаи Сино 4 рехта ака мерим дарши. акаи Тигр я рақами дига намегир акаҷон. дай 2 5 як сабига ака 1 5 тамом. 7 5 акаи Тигр. рақами 2 акаи Ҳакиму будум шена. акаи ҳикматло. мерим рақами 5. ҳамада буд бори ҳамада пешравӣ. гамед ака бинавис ҳоз рақта мекушена. акаи Тигрҷон шепаланд 7 5 шепаланд 500 гап дуна. акаи ҳикматло 2700 дошт мерим. 2700 ҷамъи 1800. 4500 1300 гап дуна ака. мерим рақами 2 рақам охирги мерим тоза шудана. атои рақамгош марҳамат акаи Сино шепаланд 3500 рубли гап дуна. ҳамада буд бори акаи ҳикматло бинавис рақта мекушена. рақами 5 акаи Тигри мо. рақами 5 10. рақами 6 31. рақами 7 32. рақами 1 11. рақами 2 11. рақами 3 11. рақами 4 20. 7 оша рақами 1 мерим. ҳамада буд бори шенад. акаи матоса пули ман парту гавлес акаи сар қабул шенад. акои рақамгӣ боша марҳамат шепалангу рақамо холия шерена.
اکل 3000 تا بکنم شیرنا بگی شکا 7000 رقم اکل تیگردون او شاشه falan بریم جانو میگه با پیش daha درد نداره داشت زنده و شکر رقمی anladım o kolu buna şey falan ya akıyor raqamga marhaba زنده و سربلند خانواباد düşen توی داری خونه مبارک شد او میگه میریم akıyor raqamga marhaba aka Ali raqami dو aka Ali جان رقم کشیده aka Ali بوبیشوی aka Ali بوبیشوی رقم کشیده رقمی ده اخیر من رقمی یک میشه پرو هم آدم بود بوری هم آدم پشتایی زنده و سربلند خانواباد düşen هم اکثر کاری جانو میگه با پیش daha درد نداره اکل تیگرجان شیپان سرگان شیدن او اکای خیر شیپان هزار اکای تیگرجان 1100 گلونا اکای سینو 3300 گلونا بریم اکای علی رقمی 2 اکا رکتا کشیدن بریم اکادونو هم اکثر شون شدن زنده و سربران بوشین نو بوشون میفخ نه اکادونوی ما اکا دیسا پاوه ساعت گشتن بریم اکا آمد اکا رقم یک آمد اکا پدر رقم یک 21 رقم ده اکا علی 21 رقم 3 10 رقم 4 11 رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 21 21 21 اینم بگیریم 11 هم بگیریم 10 هم بگیریم 11 هم بگیریم 10 هم بگیریم اکو مرحمت تساوی برام اکو بین احمدوز دوباره خورش هم بدونیم باید رقم 1 رقم 2 بریم یک نشون رقم 2 بریم اکا ایگناتور رقم 6 اکا سینو رقم 3 و رقم 4 بریم اکا ایگناتور رقم 6 اکا سینو 3 و 4 اکا تیگ رقم 7 اکا تیگ رقم 7 ادامه بدین احمدی رقم 5 دوباره خورش هم میکنه که دوازی پاسان رقم خورش بشنودی بوشن مرحمت 5 دوباره خورش ادامه بدین احمدی یک نشون و رقم 2 میشه به زنده و سربلند خانواباد بشین توی در این خانه مبارک شد او میگه میریم میریم اکو یلکی بزنیم شید پرنگو یلکی ادامه بدین احمدی زنده باشین همه در بول بوره کجایی و ها اکثر شما دید زنده و سربلند خانواباد بشین کلی هست چه بگیره دار اکای شید رقم 5 دوباره 300 روبه میگیری اکای شید رقم 5 دوباره 300 روبه میگیره کجام شما اکای شید نگیری بکشون بریم یک عده میریم 2 3 4 5 6 اکای گاتو 5 بگیر گار نسبن دارش اکای گاتو رقم 5 اکای شید سارو میسم اکو شخصی اکای گاتو 500 روبه اونا گار نیست اکای گاتو 500 گاد اونا رقم 3 و 4 اکای سینو 2700 اونا رقم 7 اکای تیگر شیپان 600 یا 1500 و شاک هزار من رقم 2 1800 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 21 رقم 7 21 رقم 1 20 اکو مرحمت نه صدولی برا چرا برا میدونیم نه صدولی براش رقم 3 و رقم 2 و رقم 5 کو اکا هیبتو اکا رقم تمدو شینا اکا تیگ رقم تمدو رکا ادامه بیان مردم باشم مرحمت ادامه دو بدونم
نباشم بکشیم. اکای تیگر رقمی 7 شد رو وارد میریم. اکای تیگر رقمی 7 خطا اکای تیگر بدو خطا حکمت لگان رقم تا بریم. اکای است چون میگه اکای مطلوب دو شیرینم. odamı bir ay maydon marhamat ko varam nıhtalı بدون şerinar. Vara duru marhamat şerinar. Ya akay tigir de mesela. Ya akay tigir bozulga zor da. Amin dalı boy var mı dura? Akay igmatlo şey para namaz akay igmatlo. Akay igmatlo 500 duru şerinar 500. 400 ke parça rakam duraga. Nere darşi? Ya rakam tabi khatan rakam can. Akhiş lokhana duruyor. Akay igmatlo rakam yak şaşa durvarda meri. Yak şaş. 35 یگان کاتسا 35 بگه شیرینار اکای شیر نبود رو شیرینار اکای شیر 35 بود رو اکا ده بچم یا اکا تا بود رو بیگ چولیم هزارش اکای شیر بریم odamı ben aymaydon çok 35 davarin ne sarula xulya اکانگیر باشم مرحمت بگیرن اکجانو بیگ چه خلون تین شیرینار نه دارشی اکای ماتوجو market میکنین اکای تیگی 300 اکسن شیرینار بریم سه و پنج odamı ben aymaydon 3 number fiyat number 3 number fiyat şöyle akşam سه و پنج سه و پنج در سرلا خوله تو بدونید آب شما پوچ 5400 رو میشه اگر نشد 160 شما برید گاوا که هم اکثر خیلی پالا زنده و شکجونی من برید دارشی دوست آن باشین که این دست دوست در پریشانی و در درماندگی رقم دلشون بوده رقم 3 بگیرن 3 خوله 4 هیچ خرد رو دیگه های تماما دارشی 4 6 7 1 2 4 6 7 1 2 4 6 7 1 2 1 2 3 4 5 6 میای اکاجانه من ها اکثر شما دید اکا میشین بازی پاسه رقم خودش هم بازی بکنید اکا این تو پول پاسه 1400 میرید اکا تیگیدو سیستم کنه اکا این تو 500 رو گام نکنه دارشی های کدوم از او شاشره نه همه دا برد بوری همه دا پیشروی میریم اکای حکمت اومد اکای حکمت اومد میکفون شینا اکای حکمت اومد شینا 3 و 600 خدمت رقم 4 10 4 پاری 5 یک همش 10 بیان 6 20 تیگر 7 20 1 20 6 رقم دو تویست 22 اکا اوش چاشای نسته از شخصه اکای علی از تالی کارتوش پالانگو من ها دو آمد آخی زد بریم اکای تیگل پافتور اکای گرفت هر در رقم پافتور بریم اکای تیگل جون شینا پافتور اکا جون اوش شابال اوش شاکه میگه بریم اکا رقم باشم مرحمت شی پالانگو رقم خودش هم بودی که شری من رقم 2000 رقم سر اکای علی علی بهم اوش اکای علی بوشی فی یک شش پاس tamam اکا علی بهم رقم میکنم اکای تیگل پافتور اکا شی پالانگو رقم یک شش خوری شد اکای فایزی رقم 6 بریم دارشی نریم اکای مطمئن خوشحال اکا ما زنده و سربلند و خانوباد بشید بریم دارشی اکای تیگل جون اکا تا میکنیم رقم یک هم خوری شد شی پالانگو اکا رقمگی مرحمت رقم 1
رقم 3 میشه زنده و شکر گاوا اکای ایماتو جون زنده و شکر از اون تو دوست کشیدن میریم اکای تیگو شیپاران خطا کنم 500 روبل دیگه اکای فایزینجو خشون اکای رختا کشیدن اکای اکای جون خشون کشیدن اکای سینو 2500 دیگه اکای علی 100 شکر میاد تا 60 100 تا رو میکنم می دارشی اکای فایزین بوره رقمی 6 رقم میکنه می دارشی اکای تیگر پول پارسه اکای تیگر پول شما می دارشی او شما اکای جون هم اکثر شما ده زنده و سربلند باشین این اکای 3000 تا روی کلمه اکای عمر 3000 تا روی کلمه اکای فایزین بوره رقم میکنیم اکای رقمگی باشه مرحمت رقم یا خوله شیرنا بریم رقمی 3 20 4 11 5 22 6 21 رقمی 7 20 1 10 2 22 با باشه پرانگو با همو اکا با این رقم 5 کی بود 5 اکا تیگر 25 باشه پرانگو میریم مرحمت اکو برام بده شه پرانگو اکا فایده 500 پارت میریم اکو برام بده شه پرانگو 300 روبلی سویبو رقم مرحمت برای رقم 5 رقم 2 5 شما رقم 6 میریم اکای سینو رقم 3 و 4 میریم اکای سینو رقم 3 و رقم 4 اکای تیگر رقم 7 من دارشی اکای فایزی رقم 6 دوباره دارو اکای فایزدین میریم اکو رقم 1 دوباره پول خوران دوازی پلاس اکو رقم شما مرحمت اکای فایزی ما در کجا رقم 6 دوباره تا شیدا اکا پول شما خش نیست میریم اکای فایزی 6 تا شیدا اکای فایزی 6 گرفت گاب نیست هم در بود از 500 رقم یکم کاتوش مرحمت دوازی پلاس خوران شیدا نه هم اکثر شش پرانگو زنده و سربلند و خانواده چه تو در این خانه مبارک همین داشت لبگریجه بگد حولای از امازای نونو وید سر دمازان لبگریجه بگد می داشتی زنده و سربلند و چین لبگریجه بگد می هم اکثر شش کلمه با زنده و شکو رقمی در 5 شونده که 5 شش رقمی 6 میاریم هم در بود بوله هم با کشه 1500 اشتراک خولیه در بودی پلاسون رقم یک خولی مونده شده می اکو رقمی باشه مرحمت یک همه گنشه پناه گفت می دیگری میریم دارشی میریم اکجانویم هم اکثر شما در رقمی 7 میریم توی در رقمی بلین 6 بخشک رو میریم 5 شما در رقمی 6 میریم 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 1 2 3 این یک لعنتی خوله کو یک میگم یک رقمی 3 و 4 اکای سینوجو 1900 شیرینار میریم دارشی رقمی 7 اکای تیگر شیپران 200 دیگر اکجون میریم دارشی اکای فایدنیو 100 روبل دیگر اون اکجون میریم دارشی همه در بول بوه رقمی 6 میریم 1500 شکم رقمی 6 22 7 31 رقمی دنگ دو یعنی 10 رقمی 3 20 رقمی 4 12 رقم 5 20
حرکت گلجون او شاشه نه با 31 زد شیپالانجون اصلی کارتا در رقم یک او شاکه رقم یک من شیرنا حاضر 500 حرکت گلجون او شاکه نره دارشم مکسب شد شیرنا زنده و پربالند و خانوبو دوشیم جانون لو حرکت دیگه چی میگیم با پیش گپ تموم هم مکسب شد شیرنا هم مکسب شد زنده و شاکه ما توپاونین دوستان گناه دوستان مهربان گناه در جهان به دوست بودن مشکلات حرکت فائزی رقم یک شاش حرکت با پیش جانون لب با پیش ما با جانون لب تقریم حرکت فائزی یک شاش سال دیگه تقریم اوز بکنیم میکنیم چیزی نشد تاختور که کنیم راکت میکنیم توگرا که فائزی جان رقم یک میریم او شاکده مثل شیرنا من درس دینده و شاکو اینو چیکار کی پیش از او دامو خولیش نم اکبر هست اگر ندارم اکر تیگه شیپان ده 106 نه 1500 دیگر مکجون اکر سینوجون 1700 دیگر اکر علی جون شیپان 500 دیگر اکر فایزین شیپان 100 فقط دارشی رقم یا اکر فایزیدین یک 11 دین رقم 2 22 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 اکادمی من وارم از این بس سالرولی همین پارتی وارم وقتی وارم ایشان اکاد دیگه میری وارم درو مرحمت سیسدی وارم وارمش رقمی 2 رقمی 4 سیسدی کیمه داشته پالانگو میریم اکو وارم 300 روبلی اکاد سینو رقمی 3 درو وارده میریم اکاد سینو رقمی 3 اکاد فایزی رقمی 6 اکاد جون 700 پارتاکه فایزی بروی میریم اکاد فایزی رقمی 6 ادی میره اکاد شینا اکاد دیگه رقمی 5 ها اکای دیگه رقم 5 رقمی ها 1800 یک شیپالانگو کادر مثلا اون شاکه فایز جون جدا به پولش نه پارتا میکنه دیگه ها پول دورا نره داشی دین نشون رقم سه رقمی زنده و شیرین ها زنده و سربالا باشین او مگن توتاونین دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان میکنید و کسان رو گم نکنید من خیلی دیگه او نه تنها ما هر کی ما رو یادتر از اون دار بود توتاونین دوستان رو گم نکنید دلشی اکای فایزی 700 روش آمده کارتا ما کشیده اما ما اکای فایزی بودش سال کردیم میری رقمی 3 کجونه ما همه در بود بوری همه در پیش روی زنده و سربلند خانم بود بشین نه تون شده نه رقمی 3 اکای سینو اکای سینو رقمی 3400 روبل دیگر رقم یک شش اکای فایزین اکای یک شش آوش رقم رقم 5 جام اکای تیگوجون شیپان 900 دیگر مکا اکای فایزین آمد میکفون شینا اکای فایزین آمد آمش میکفون 1800 اوش را کدام داشته نه اکای فایزین آمد اکای فایزین تی izleyeceğiz brad mı vi izleyeceğiz brad mı hala bu kafa اکای فایزین رقم 3 رقم 3 21 رقم 4 10 5 10 6 اکای فایزین مو 21 7 21 1 20 6 نبرم رقم 2 21 همه 21 برای که همه یادمی در کارتوش برای که 21 21 21 21 اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اکو کاروچی چنده میشه 450 400 بگیم در کاروچی اگر هیچ کنار داره کدوم باید هر چون همه تو میتونید همه تو یک کارتایی تو دوزه بگیم بریم بالاش رقمی 3 رقمی 6 7 2 بریم 5 پاس اکو پاس که باید همه تو میتونید شروع نه
میریم دارشی. پنج پاس کن. اکای علی. اکای سینو اکای فایزین جواب بده شی پلنگو. پاس که میکشیم. اکای سینو جو پاس بده میکشیم شی. میریم دارشی. کاش. tamam اکای سینو پاس کردم پاس کردم ما. میریم دارشی. اکای پاس بزن اکای سه نشون چهار خوله پنج خوله شش میکشیم. میریم دارشی. پاس. tamam باید هر چهار تا میکشیم. همه کنی اکایشو بگید بوده اوکی. میریم اکادونو هم اکسان شده اکامی شش هفت دو سه شش هفت دو سه شش هفت دو سه یک دو سه چهار پنج شش هفت هشت نه میریم دارشی. اما اکی اکامی شش پلنگو شش بیست دود هفت هفت یازده دکا دو دو ده دکا سه سه ده دود رقم 6 او شاکه و میزد پراوینا 11 10 او شاکه فایزین بودیم اصلا کارتون شیپانو what is this بریم رقمی 7 هم دا موضوع که فایزین 1500 او شاکه بریم هم اکثر شیپانو زنده و سربلند اما ابا دوشن توی در این خانه رو بولا شوا اون میگه میشه زنده و چطور بریم bu میگن که رقم اکه فایزین بدیم اکه فایزین بدیم شده من دارشی. اکای تیگر شیپرانجان 700 شینا. اکای سینو شیپران 1200 شینا. اکای علی 400 اکا میمونتا. اکای فایزین 1300 بیان مکا. من دارش رقمی 7 7 22 1 21 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 7 o şarkı tiyucu o şaşena mi darşi. زنده و سربلند شیرانگو زنده و شین هم اکثر شمالی میره درش هم مادا بود بوری هم مادا پیشاوی او میگه میره شیرگونه هم اکثر شمالی کوتاونین دوستان گونه کنید دوستان مهربون رو کنید در جهان به دور بودن مشکلات هم شده کسان رو گونه کنید میره درش رقمی 7 رقم 1 میره درشی هم اکثر شمالی بابای خند در پیش ما با تو میفخرم قطعی فتفای رو نکشید های حیوان بگوی خنده اکای تیگر شیپان 1100 اکای سینو 1000 اکای علی جان شیپان 400 داشتی 300 اکای فایزین 1100 من درشی 1 11 2 10 3 21 4 10 5 21 6 10 7 21 21 اکاجونو 200 برای مرحمت شیپانگو باراش 200 روبلی میریم اکوی برادر مرحمت باراش شیپانگو رقمی 3 5 7 میریم دارشی اکای فایزین برای رقم 1 میریم 1 4 اکای سینو رقمی 4 اکای علی رقمی 2 اکای علی جان رقمی 2 6 ما خولیمون میریم اکو رقمی 6 اکای فایزین نگید تو 1 6 همه پولش شیپانگو میریم دارشی بخشش 1 6 اکای فایزین گیرده 1200 شد سه نشون رقمی 4 میریم هم مادا بود بوری شرینا هم مادا بود بوری هم مادا پکشاوی زنده و شرینا هم اکثر شمالی
دوست آن باشد که گیر از دست دوست در پریشانی و در درماندگی. او میگه میره شیرین هم اکسق شده. زنده و شکوی من زنده و سربلند و خانواده توی در این خانه مبارک شد. او میگه میشه پایانه او میگه توتال دوستان رو گم نکنید، دوستان مهربان رو گم نکنید. در جهان به دوست بودن مشکل است، مشکل آسان پیدا رقم 4 کشتن رو گم نکنید. 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم. رقمی اکل فایزینجو 700 گرم 1106 رقمی اکی 6 اکل سینو شیپاران 800 روبلی دیگر دونه. رقمی ده اکل علی جون 100 روبلی دیگر دونه تا میریم دارشی 4 1200 آشا کدام میزن. رقمی 4 11 5 20 6 20 7 30 1 22 2 20 3 11 7 o şarkı gücün si daha az yakın var mar bulmalısın. Si normal yakın var mar bulmalısın. Yani var. Meri o şarkı gücün hazır sarı bu. Meri dalçı. Ayaktan yak meri şöyle o şarkı meri dalçı malades. Akar bezot şu akacağım ma akar bezot şu akar زنده باشه شفاهی و رقمی یک همه بود بوری همه پیشتر شیطانگو زنده و سربلند خانواده بشین. با هم میگن که رقم 7 تکتی گیره میزنن. آخینا یاد بگیرین بسی نمر میزنن بسی نمر میزنن همون یک تا چند پولی اکر بهزودو رقم خوری رقم صبر میکنه میشه اکر تیگر 2100 میونه که 1100 شکر انا اکر سینو شیپران میونه 600 دیگه اکر علی او اکر فرزی شیپران 500 دیگه میره رقم یک 11 2 20 3 21 4 23 5 10 6 21 7 20 4 شاخه پامه و 20 دقیقه o şarkıyı Sinojon o şu çarşıyla bu megan akşam çoğun yazar çok şey falan mezana şöyle logo akşam mezana sabır kanat Akar Ali pahtı şeyden men davş hem akşam şöyle Akar Ali pahtı panca düşün gabre dakika sanı dakika verin panca cino şabro negi akşam bir akşam pahtı şeyden Au mege میشه تمام او مگه هر کی ما رو یاد کرد از عمرش و خدا بود توتان دوستان این اخجون من من رقم 4 رقم 5 گل بدم میرین دالش 7 1 2 3 4 میرین دالش الو آچا یا ام بیاد تلفن دست میگیرم چی بوشم تو چه جنس بوشم الو لابا کجون چی اکو نه از ترینکتی جاکا بله بله کجون خب Akay اومد کجا میریم Akay تیگر شیپران انا کی زدم اینجا چور دادم Akay تیگر جون 1900
Akay Sino Şeparan 1000. Akay Alijon 200. Akay Faizli 300. Ve další. 5 20 6 20 7 20 1 10 2 22 3 11 4 20 او شامل شیپارانگان رقمی ده رقمی سری میشه نه زنده و تربالند و خاناباد بشین توی در این خانه مبارک شد اون میگه میری لبگردی جا بگردی لبگردی لو خولای ازم نومه بکر با مزا دوزا رقمی سری او شا رقمی ده میگه میری داشتی هم اکثر شد شیپارانگان خونیم و تاین پاس اکو رقمگی باشم همه رقم تایم و خونی شده نه رقم 5 خونی اکای تیگرم دو خودی نمیشه دو خودی بعد دو اکای جلو 5 جواب نیست پیری میکنم دا اکای جلو 5 اکای رکتر کشیده اکای جلو شو اکای جلو شو نشینه من داشتی اکای تیگر 1800 شده اکای سینو شیپاران 800 اکایو اکای علی شیپاران 700 شده نرونا اکای فایزینجو شیپاران 100 دیگر نه من داشتی اکای جلو جو اومد شیخ شو اکای میریم شیپارانگو خونیم و قدام تافان میگه نه هم اکثر شو که دونیم اکامال شینار بریم اکاجونو هم اکثر شو شینار اکای کجوش اکا جلو جون نه دانشی اکای جلو دون اپلش بریم اکای جلو شیپاران پول دومد اکای جلو رقمی 5 انا 300 گل نکم بریم دانشی اکای جلو دون اکا جلو رقمی 3 20 4 4 12 5 اکای جلو دون اکا جلو 5 11 6 6 20 7 رقمی 7 شده 20 1 1 21 2 2 11 اکای کدوم کی زد بود رقمی 1 اکای فایزی او شاکن اکنه سن بریم با 21 زد 11 20 او شاکن داشت اکا اخیرون میکنه میکشم پیریز مصمم اخیرون حضور شد اصلا 8 6 تلیاک شد میکشم کدوم زد او شاشا داشتی اکای جلو تور بود چه شیپاران سلامتو اکا هم اینجا هم خوبه که هم داشتی اون میگه میشه نه اون میگه اگر زنده باشه که من اصل خانم میخواد اداره دماسه وقتی اصل شگر میخواد اصل میخوره بعد اصل میشه تمام با حضور تو شما بوزه میکنین با بعد شما میخواد شما میخورین با تو ساعت 4 سر جنگیم اکای تیگر 1700 شیدن اکای سایجون شیپان 600 شیدن اکای علی شیپان 600 شیدن اکای فایجون 500 شیدن اکای جلال 200 کمین دست 2 21 3 10 4 11 5 30 6 21 7 11 1 32 او شاکای فایزجو شیپارانگو اکادیون ما از همه میسه شدونه کارتنش میمونم میرم اکادیون نموز همه خون شدونه باید که حالتی که فقط در رقم دو بولگم که مقصد پیز مصنوع میکنیم میریم
Akme Akajono Akay Tigir 1700 minus mekinan Akay Sayjon Akay Sino 640 Akay Ali 640 Akay Faizin 1100 meshakajon 500 be minus be hiç yazı Akay Jalod 100 boşi Akay Tigirjon Şepalanjon da WhatsApp menevsem Akajon milyon zan tozan Akay Ali da WhatsApp menevsem milyon zan tozan Akay Sinojon ya burger da WhatsApp menevsem milyon zan tozanım Akay Jalajon da WhatsApp menevsem zan tozan Akon numoson mekheden numuza Şepalanjon mekhone va buza bazı devam etim bu Akay Faizjon menevsem da WhatsApp çena Keseşi
Ama kısa şöyle parangu. Avun bege men şöyle. Ki damiyle ayodamı bozingar. Şöyle. Şöyle konu vayon kere başlar. Çok arkadaşlar John Boş'u şöyle. Öyle daha bir şey. Arkadaşlar John çıkıp şöyle vereyim. Aku önce arkadaş sino avu önce arkadaş sino. 2 minuten 2 minut. Evet. Ama aksak şöyle parangu müdürü şöyle. Arkadaş tigr önce arkadaş tigr. Arkadaş tigr arkadaş ana faizin önce şöyle var. Maço faiz kema yalan. Ola arkadaşlar John Boş aşağıda. Kuma arkadaş tigr azanın küçümek ama ka. Ola yarım tane sabun ekran arkadaşlar John. Tamam. Arkadaşlar John rakam ya fuzlar folyan vereyim. Arkadaş tigr şey para akıt hazır hafsa ya tarafı ta arkadaş tigr hazır hafsa durur. Verin dalşi. Tamam arkadaşlar John rakam ya verin ya cobaco şekil bak rakam bir çok khol bakın. Arkadaşlar John rakam ya verin dalşi. Raket hem keşeren bu ki aka. Merem akacun ama aksak şuna akay Ali. Akay Ali rakam 2. Akay Ali John salam aleyküm aka. Sobra. Akay Ali rakam 2 600 500 geldim aka. Verin dalşi. O akay sino همونجا بودم میریم akay sino رقمی 4 رقمی 3 بگی تو تو مکان 600 و 400 یا کا میریم دالشات جوجوش مکان جنو انا کی میریم کیمون akay جالود بچه‌ها زمان بیان اخشیره نه akay سریون 500 پار 400 دیگهش میریم اکوا مکسا خشیره نه akay جالوجو سلام علیکم akay جون شما سودا akay جون سالتون سوسی جمع نازه که شگیری علاقه دخونه یوم با یوم باباشا روز تلفن گرفته کانال عزیزترین کاتیجی در آمده رقم 7 رقم 5 شما بازی میکنین خدا کدام اکای جلاد رقم 5 اکای جلاد رقم 5 200 سال دیگه دونه که میرین دارشی اکای فایزین او اکای تیگر بلین ما رقم تعداد رفت اکای تیگر ما رقم تعداد ما کجون گفتم اکای کدوم یو گفتی که زنگ زد تلفن کشتگی بود اکای تیگر چوک رقم تو بازی میکنی شینا اکای تیگر رقم تو بازی میکنی شینا اولیا بچه‌ها جو بجو شیمون اولی با اکای جو بجو میکنی شینا میومد شینا خلاص حالی میو اکای چون نمیوزه اگه رقم میکنی شینا سام میکنم من بچه‌ها زنگ زدم اکای جلاد اومد اکای جلاد اولی من اکای فایزه زدم اکای نوشد اصلا تیم اکای جلاد اومد اوز یگان مدام در رقمش میگه میتونه شینا اکای جلاد اومد اکای جلاد اوه میگه تمام اکای جلاد دم پاس شینا ما اکای فایزی بریف بیوم اکای فایزی بریف همینجا شینا اکوا مکساخ شده پلان اکای فایزی اونجا که تکی جوی ما که دواسته ما یفتم وقتی نرسی نه شیفت باش اولی نه بعدم اکای گوگل نیستم هم میگیم داخل نتاکر رقمشان هم اکای صاف نکو همین او اکای الو سوال اکای فایزی جون صدق کنه جون اکای ما دو شپان بوز بکنیم چون که بوزی بردن گیم اکای خب اکای دارم
Arkadaşlar faizi rakam işaret. Arkadaşlar hazır sadece sadece onun kartı okuyoruz da gibi. Rakam yakın. Benim darşı. Arkadaşlar sino. Parto. Akaboki parto. Akaboki parto. Arkadaşlar sino. Arkadaşlar çorsal pırt kanka. Ya rakam pasmanı ki de arkadaşlar tigriteye bozuklayayım. Marka. Arkadaşlar calo şaşırsan şeyler verin. Arkadaşlar sinocu ya rakam pasmanı ki de arkadaşlar tigriteye katımı bozuklayayım bu canlı şeyler. Arı xına rakam dolga bozuklayayım şeyler katımı bu canlı tram. Arkadaşlar sadece o peri falan böyle cobaca şaşırıyor. Evet. Bu arkadaşlar sino şuna gayrak. O arkadaşlar faizlerin o da. Ben dağılış. Arkadaşlar sinocu arkadaşlar pasdaki şeyler de arkadaşlar tigirten bozuklar. Ben dağılış. Ya arkadaşlar rakam idime o fil teşar peri bir şey falan go. Hama da bul hama da peşleri. Arkadaşlar saç çıkan akacağım. Ve arkadaşlar sino badikon. Gavne. Arkadaşlar tigirden mesela badikon arkadaşlar kolmeşa metin şeyler. Ya sen rakam idraf şöyle hama da bul hama da peşleri. Ben dağılış. Evet. Arkadaşlar faizi rakam yakışaş ayakta şeyler. Yakışaş ayakta. Ben dağılış. Arkadaşlar faizi rakam yakışaş ayakta da buzi prasoy. Ne buzi sağ kali. Rakamı tuna ve arkadaşlar sadece rakam yap çorsal. Arkadaşlar ali rakam idi pansal. Arkadaşlar sino çorse çorsal. Arkadaşlar cevap rakam pan şaşsal. Arkadaşlar faizi yakışaş nehsal. Mera ko hamadan bul hamadan peşleri rakam idi rafti. D 11. Rakam ise 11. Rakam 4 20. Rakam 5 10. Rakam 6 10. Rakam 7 12. Rakam 1 22. Ya o şaka rakamı demek. Arkadaşlar sinocum kadın rakama pasta keşeyler. Arko hem aksa şöyle şey falan o zindan tabalan o şey. Yalan kimezene daha şey falan yalan kimezene. Zindan o şaka diyorum hem aksa şu anda şey diyorum. Boş yaşıyor hem aksa boş zindan tabalan o şey. Ben daha şey. Arkadaşlar sinocum kadın rakama pasta keşeyler. Benim. Ama arkadaşlar sadece onu bırakamam pul bırakamam öğrenci bırakamam. Ayman karta kaşlar ben daha şey. Kuak akan da arkadaşlar tigirten bozukluğuna katılmam ben daha şey. Çora. Arkadaşlar sino çora pas kadar. Arkadaşlar sino çora pas ki yolma girişeyler. Arkadaşlar sadece o şey paramata ses sadece rüzgar. Arkadaşlar alyon çorsa digar. Arkadaşlar sino kadar kantara gir arkadaşlar sesler gidem ya rakam girmeli. Arkadaşlar diyalog pansa digar. Arkadaşlar faizini hazır sesler digar. Arkadaşlar tigir hamice arkadaşlar tigir. Arkadaşlar tigir hamice arkadaşlar. arkadaşlar tigir hazır hafsa doşi. Hazır şahsal noz kadar rakam da ki numaram. Arkadaşlar sino çora pas mı ki çora mı girişeyler. Arkadaşlar sino cevap teşekkür falan cevap. Çora. Çora o kadar pas mı ki çora mı girişeyler. Çor okul mı giriş pas mı kamış abone şeyler. Arkadaşlar çora pas mı ki arkadaşlar sino mı girişeyler. Pas. Arkadaşlar tigir rakam çor hazır şahsal ona. Ben daha şey. Arkadaşlar tigir çora ayakta kalıyorum benim. Rakam 2 بسیار رقم 3 12 رقم 4 بسیار رقم 5 20 رقم 6 20 7 20 رقم 1 شدن 20 akademi var بسیار اینو بگیریم مرحمت برای سه شدن soygu rakam merhamet var ama sesli şey panago varan şey rakam 2 rakam 4 dön nişan rakam ismi akay jalot 5 dolar gamnes akay sayid 7 dolar gamnes akay sayid rakam 7 akay jalot rakam 5 ne darşi akay faizi buraya faizi rakam 1 şaş zavarım akay faizi şaş akay faizi rakam 6 akay sino rakam ise akay sino rakam ise ne darşi yagmo kholimon اکوی بیرم های معدون رقم 1 دوباره خولیه میری دارش هم اکثر شوی شیفانگو
زنده و سربلند خانواباد بشین کس میدن آشا 1500 رو یک ما خوری مگه نه مکجانی ما رقم میدن نشون رقم تیگ رقمی تمام مکه تیگران رقم یک اخت شیران می دارسی حتی 7 کی 500 روبل میره شیفرانگو حتی 7 کی 500 روبل میره شیران جواب اکرام میتیم میریم هم اکثر شده زنده و سربلند خانواباد بشین این نارتون شده هر کی ما رو یاد کرد از اون و خدا رو آسان دوستان رو نکنید یک طرف 500 اوکی شیران اکادون دو نشان رقم 3 رفتن داشت رقم ها وکل سایجون او رقم 5 وکل جلال شیپرانجون دستار دیگر رقم رقم 6 وکل فایزین شیرنا 1300 1000 رقم رقم 3 وکل سینو شیپران او وکل تیگ رقم 1300 گرم شیرنا می دالشی یک ها اوکی کرد اکو کدوم از او شوا 1800 بود رقم 3 اکو مثل رقم گرو رقم خلاص باز میکنه رقم 3 دا رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 اکای تیگ او شب 500 رقم 7 میتین اکای سینو پافتور اکای سینو رقم 3 شیپالانجو پافتور اکای ما من رقم 7 رقم 1 رقم 2 میریم او شماره 500 اکای سایجو میتین من دارچ هم اکثر شو اکای رقمی باشه ما همه رقمو خودش نیستم من دارچی من زنده و شکر ما هم اکثر شما دین دوست اون باشه که گیر دست دوست در پریشانی در درموندگی اون میگه میشه پرای هم اکثر شما دین نه تو میشه نه او شاکر می دارچی یک لایک بده شیپالانگو یک لایک بزنیم میریم دارچ هم اکثر شما دین حد کیرش شده خودش اوقات تامورا من دارچی رقم یک نشون دو یک توی زد رقم 2 نشون اکثر سینوجان رقم 3 پافتور شیدن من زنده و سربلند خانواباد بشین این نار کنیم اکثر سعیجان شیپالان 400 اکثر علیجان شیپالان 300 اکثر سینو شیپالان رقم تنکجان اکثر جلال رقم 5 اکثر 100 اکثر فایزلی شیپالان 800 اکثر تیگر شیپالان 2500 اکثر 1300 داشت شیرنا جان 1300 600 1500 نه من دارش اکثر سینو کجا شکجان من رقمی 2 رقمی 2 شیرنا 21 رقمی 3 20 رقمی 4 31 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 12 رقمی 1 شیرنا 31 شیرپارنگو مرحمت برای 300 روبلی صاحبو رقمو برای 5 لیچ او وارش رقم سایجو وارا اکل جلوجو وارشه وارش رقم 5 رقم 1 اکل سعید رقم 7 من دالشی 5 اکل سعید 7 اکل جلوج 5 اکل علی رقم 2 من رقم 6 3 صاحبوش اکل ویر 3 و 6 3 تا 3 و 6 اکل 3 بتومد اکل فایزین رقم 6 6 صاحبوش گیری اکل فایزین 6 اکل ویر 3 بتومد شیرنا ویرن چیه مکنوش جگا سه بتومد تمام اکل ویر دابوزی پراسام اگر بگیری شکلی اگوس باستا پاتو رقم 3 دابوزی پراسام فولا بگیشا اکل جلوجون 200 پاتو شده من دارشی شو نشون رقم فهمیدین یاش دو اکل اونجا بود رقم خودش رو تو شده بیا اینجا بچا کی جوش نمیشه بچا مردم چون کم نموش نمیره دارشی انا رقم 5 چون نشون رقم فهمیدین هم اکثر شدید اکل اجا فقط میگه یاش دو رقم خودش میشه نمیونتا نه دارشی چون راه 500 اوکی اکو هم اکثر شده یا لایک بزنید میره دارشی هم دا بود شده جانم با پیش
نار تومون او میگم شکلان او میگیم گل لابد ترزا کس فرمون نوسنا خوش میگوش پریزا هم اکسا شوری اکای جگه پلا پارتوخ شینا اکای ویل راکت هم که شی پلانجون اکای میشه سوی میشه راکت هم که بامی کفر شینا سه و شش پانکده اوکی میده اکای او افل چشده هم که عدیم راکت شینا راکت میهاف اکای سایجون صد دیگر اونا اکای پان اکای جالو شی پلان انا 300 گل اونا رقمی ده اکای علی او اونا رقمی 6 اکای فازدین 500 گل اونا اکای زیزه اکای راکتا بکشه اکای جیکمش سیگمش هیچ گمان نمیدونم اکای خونه تشون اکاجو ما راکتا بکشه رقمی سه اکو مثل رقمو خوری بشن بوزی میکن شیر پالانگو رقمو خوریش نیستن بوزی میکن شیر نه بریم هم اکساخ شون شیر پالانگو زنده و شکجون ما زنده و سربلند و خانوبول بشین میرم اکای جگ راکتا شینا بکفونش رقمی سه سوی بش میریم هم دا بول بولی 1800 رو اوش شا کده میزن شیرینم 1800 رو اوش شا کده میزنم میریم اکای ویل کجوش اکای ویل رقمی سه اکای کجوش اکای پارتو کفونش شیرینم اکو مثل باید کن رقم خولی از شیپانمو بوزی میکن شیرینم پلی اکا نیمد مهرون شما دی رجب وکم جای اکای رجب بوف اکای رجب همجا اکا جون رقمی سه دواره 300 روبل اکای رجب فهمیگی شیرینم tamam akşam hop gama mikrofon akşam acaba gama mikrofon şu. Akşam akşam begin. Akşam acaba mikrofon ba parça şeyden ben davşi. Akşam pan. Akşam acaba hoz bir şeyden mikrofonumuz var akşam. Havca akşam acaba ben akşam pan. Panç. Bistiyar. Şaş. Bist. Haf. Yozda. Yak. Yozda. Akşam idi. Bist. Akşam ise akşam acaba. Dozda. Akşam içor. Bist. Ha o şarkı acaba da bu platform akşam sevmegi şeyler. Akşam acaba da bu platform akşam sevmegi akşam. Fazla akşam şarj verin. Babista kaza o şarkı ben daha şarkı galo. Verin. Tamam akşam acaba akşam ise bu platform akşam. Akşam alijon akşam şeyler. Tam akşam şu şeyler zinde و سربلند خانوبوش. Akşam جای واسه خودم موزیک شارکه verin. Verin خیلی سالی خوب داشتم. سلامتی و توسط این آنها من در چین نمی‌دونم خطایی بری. پانزده رقم شش بریم. اکای سایجون شپران او اکای علی جون اکتا اکای رقم سه نه اکای رجب فتادیم. اکای رجب رقم سه شپران جون اکتا میکنیم بریم. اکای جلال شپران 310,000 آدون اکتا اوشا. اکای فایزون 300 دیگر میکنم بریم. اکای تیگر 10,300 دیگر میکنم داشتی. اکای علی اکای رجب اکتا میکنیم نه. من پول پارتی مردم هی پرابلم اشداشون دا. بریم. اکای رجب اکای علی جون پارتی شده میکفون اکاو. اکای رجب پولش اومد. سومکن سوخای خیلی. سومکن سوخای. اکای جگر بزد. قدیمی زینگی چکه. اکای علی فون شده پران. اکای رجب شده نخته من چورستانه. ده 100 روبل دیگر همین داشت. اکای علی رکتا میکنیم رقمی 6 10 7 11 یک 22 رقمی 2
ده 11 سه بار اکد سال 20 4 4 11 5 5 21 10 اکدم bu rakam ya o şu rakam izle ya خود akar Ali da düğün kurası meva. Ne hamad abul boli hamad peşleri şeyler odam ekip yapmışım izdivaç sanıyordum bunlar. Kime gelmiş zaman akıvaç mekinim. Tamam geleceğiz sana. Ya za rakam izle şey falan hamad abul boli hamad peşleri. Zinda و سربلند خوناباد شین چی گوشه şeyler. Ya hamad mesela. Ya za rakam izle hamad abul boli hamad peşleri akademaz zinda و سربلند شین. Akora sangi boşa marhama. رقم باشم مرحبا رقم گشه فلان روزی هم خول بشه بود راه نه تجلو راه نه شینا همین آدم که میره دور پست اجازه چه نکنه من دارمشی دیدم موزیکا دیدم وقتی هم اکوارا میگیرم هم وقتی وارا میگیرم اکنون ما بودم وقت ما داریم روز داریم جیمون بریم اکر سایجون پافتور شینار نریم اکر علی جون رقم دو اوه میشیم اکر عجب صد دیگر مرکزون میداشت اکر سایجون پافتور شینار اکر جلال شیپران 1900 دیگر اکر فایزین 300 700 روبل دیگر اکر تیگر 2200 روبل دیگر این دارشی پارفای رکجون رقمی 2 10 رقمی 3 بسیار رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 شدم 20 اکادیون من بول رقمی 3 شد فرامینم 21 10 11 12 10 اوش رقمی 3 رقمی 4 همه بول همه پیشنهاد شدم زنده و سربلند خانواده شما سه رقمی 4 اوش اکر جمجون شدم اکر علی جون من بودم رقمی اکر سرجون شدم رقمی شفاعت من داشت سه رقمی 4 هم اکثر شدن اکادیون ما زنده باشه شیپالان زنده و سربلند خانواده شین اکر از اونجا اوشا شیپالان من داشت هم اکثر شماده دوست آن باشه که گیر دست دور در پریشانی و در درمانگی فریدم آخر اگر 200 فرید بودی بو فریشه آمدن بو می اکر گرگالی روسته اکر چند شد هم آفشون و برای 18,000 اکر 16,000 ما گفتی پول قرض دو رقم سوشم هستی 16,000 دو گفتم کنم شما همون زدی دیگه نداره اکر جمشید همینجا بود اکر ایلهان همه در اینجا بودن شیرینات سر بودن اکر سعی 300 پارت شیرینات 100 روبل دیگر بودن که من دارشید اکر علی شیپان 200 پارت 100 دیگر بودن من اکر عجب شیپان 600 دیگر بودن من دارشید اکر جلال 1800 دیگر بودن من دارشید اکر فایزین شیپان 500 دیگر بودن من دارشید اکر تیگر 2100 دیگر بودن اول میای هم پیش هشم هم شپایده بشم من رقمی 4 4 10 رقم 5 5 21 6 6 20 7 اکر سعید 7 11 یک اکر فایزین 1 22 2 رقم 2 20 3 رقم 3 21 اکران بو رقمی 1 رقم 2 هم اکثر شد شپارانگو 1 اکر شپارانگو یا بودینگر دیگه هم اکر جانشی و بودینگر سخت اکر گرگم بودیگر اکر فایزین بودیگر سخت اکر فایزین بودی داورو کلام میداره اکر سعید هم سودا همه سودا تو رسمو چه فروشی یا از رقم 2 شوینا همه دا بود زنده و سربلند باشه که ما رقم 2 هم اکثر شما دوست اون باشه که دست دوست در پریشانی و در درمونگی نرین دارشید اکو مثل رقم خوری میشن بازی میکن شیطانگو شاید رقم خوری میشن بازی میکنه می جنگ شیطانگو می جنگی خیلی اکر سایجون شیطان او اکر علی شیطان میماتا او اکر عجب میماتا 500 اکر اکر جلو شیطان 1700 اکر اکر فایزین شیطان 900 اکر جون اکر تیگرجون 2000 اکر می داشت رقمی 2 رقمی 2 23 رقمی 3 10 رقمی 4 20
رقم 5 11 رقم 6 11 7 اکای سعید جان 10 رقم 1 شیرینم 10 اکا بو رقمی 2 اوشا رقم 3 میریم اکای سعید جان پافتور شیرینم هم اکسا شوان زنده و سربرام پافتور هم اکای سعید جان رکت رو کشیدم میریم داشت هم اکسا شوان این نرخم شیرینم هم دا بود موری هم دا پیشتر شیرینم دوستان همه جو ولی وطن در یک جو آنها شاید خطی مبارزه را جا خونگی من کنک ها گل دبوله تریزه کس همون که خوش میشه گل دبوله افغان میکنه تک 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 شده به دارشی اکر جا کلیه چی که من شده 3 4 5 کلیه بیتن این اکر 5 کلیه اوه اکر اکرم جون سلام علیکم ای بچه شما اکر میریم اوه اکر اکرم جون بکلی شده به جنگ مکجون خوشان شیری علاق خود کجون زنده باشه اکر بیو که کنار چکردی برای درون است اکر سعی جون 400 پاکی شیپانجون 200 دیگر ناکامل داشت رقمی بزدن اکر علی رقمی 2 شیپان 500 دیگر اونا اکر عجب شیپانجون مثلا 400 دیگر اکجون اکر جلال شیپان مثلا 1600 دیگر اکر فایزنیون 700 دیگر اکر تیگرجون شیپان 1900 دیگر کامل دالشی آخی دیون خودش میره اکجون یونه یا خود نرفتیم 300 پاف اکجون 200 دیگر اکجون پرامی ایخ دو بگه 400 پاف میری داشت بعد نمیگوی اکای سعیم بخاطر خود او دو 300 پاف تو 300 پاف شده میری داشتی رقمی 3 10 4 بسیار بخاطر 300 پیشا تا رقم 5 20 6 12 7 20 1 22 2 بسیار اکادیون با اکا او شایان داشت رقم 1 همه بوری رفت داشتی اکای سعیو وقت پول میپردم که من پول پاس میکنم مایک جمله درجه همون جایی برومایی که میگم بروماده پیشرفت نشون دیدم و اکا که میگم شاید یا اکا زنده باشه ببین یا اگه رقم دو میشه فرانگو هم اکثر شده زنده و سربالا میکنیم تا اون دوستان رو گم نکنید دوستان مهربون باشید در جهان به دور بودن مشکلات رو گم نکنید دیگه از رقم در آخر داشت اکای گلگلی دیگر اکای گلگلی گفت دیگر که حکم خواهد که اگر مخصوص بود دیگه تکنه شما بزنه کنه 16,000 بعد ما بگم که بود رول با پول تمید که من ندارم آردون ممکنه ساکن بعد همون دیگه ندارم اکای احمد هنوز بود برو مرا اکای سعیون شیپان 200 گل مشینا اکای علی جون علیفون شیپان 400 گل اونا اکای رجب شیپان 300 گل اونا اکای جلال شیپان 1500 اونا اکای فریجون 1100 گل اونا اکای تیگرجون 1800 گل اونا نه دالشی رقم 2 10 رقم 3 بسیار رقم 4 31 رقم 5 20 رقم 6 10 نوع که علی جون رقم 7 10 kanal علی جون که رقم 1 22 چهار او شهر رقم 5 اکه علی جون احمد جون علی که علی 14 رقم 5 زنده و سربلند و خانواده‌اش شده توی در این علی خان موزیک است که جون اکه علی خان آواز صبر شده بریم اکه علی خان موزیک است شده اکه علی خان رقم 3 موزیک اکه رجا و جواد آواز صبر شده بریم 14 رقم 5 شده رقم 23 که رقم 23 ما که این 8 رو بچا 4 رقم 5 بریم او شاکر تیگر جون شده او شاکر جون بریم دارش هم وقت شده اکه سعیون شیپان 100 اکه علی خان شیپان 300 اکه رجا و شیپان
اکر علی توی 300 اکر رجب شیپران 200 اکر جلال شیپران 1400 شینا اکر فایزینیون 900 شینا اکر تیگر 10300 شینا بریم دارش رقمی 5 رقمی 5 10 رقمی 6 شینا 20 رقمی 7 شیپرانگو 22 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 valet رقمی 4 23 بلد رقمی 3 o şarkı ilacı o gün daha raqami 4 hammadan bu doğru hadi çektik yok güzel ham kişiler hakim ham da çay bugün yine seza o şu şarkı bugün ve ne konuşuyor ne onun ile başka şey mi dersi her kim o yok az omuz bakıdo bu totalin bu soru gumla keme dersi ha başka şarkı az zinda sağlandı ona o bod düşün geliyor o semezana seza o şarkı dersi Aka bir pad sev padana sev panj padana bu hem minus da geldi ha. Ne daha şey. Bundan şöyle bir sıfır zaten. Milyon bir sıra çıkan sana aka sadece. Aka sana bir kere ders bilgilerden bu soru şu. Aka sadece o aka Ali Şepan 800 disad gel. Aka acaba 700 ya disad şaka. Aka Jalal Şepan 1400 1300 gel. Aka Faizinyo 700 درود gel. اگر تیگه شیپان 10200 یا او مگه شیپانگو هم اکثر شای من دارشید هفت اگر هفت گام رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 13 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 10 شیپانگو رقمی 7 و 3 10 او شاد تلیکش کن میانی چرا شکستن böyle makul like'im ezeme şey falan liking ne gibi liking hafta tabii graf yaşıyor ha maksat şu an kadın zinde olsa falan şaka bir sağ olmuş ha o zaman tabii vereyim Biraz kalkıp tarzında kısa cobaca kaldı ben davranışa maksat şöyle zinde o şaka diyorum abi Total'ın دوستان grafın دوستان mehriban olsun در جهان به دوست بودن مشکل آسان کنید اکه اونجا همجا شده اومه جنگل اکه اونجا همجا شده من اکه سایجا شیپان 500 مکمل درشی اکه علی 100 دیگر دومن اکه اجا شیپان 600 دیگر اکه جلو شیپان 1200 اکه فایلیون 500 اکه تیگر 2100 من درشی اکه همجا شده اکه می 1 20 2 21 رقم 3 چخشک و خجر 11 رقم 4 20 چخشک و خجر من رقم 5 20 رقم 6 20 رقم 7 23 های رقم 1 بریم من بگو توی 7 یاد دادن دوی دیونه رقم 7 هم رقم 1 مگر بودن دیگه هفتوی همجا تو خلیج tamam اکا جلو سوخن پولی کلش کنیم اگه توسیک سترینگ اونو شده هم از در رقم 1 بریم او زنده و شده ولی برای همه داره همه اکه حق توسیک کنیم گرد بریم o abi akşam hakem olduğu zaman şöyle akşam yazıyor. Akşam devol olmuşum sonra mı yapar? Ne dersi? Akşam Said Hazor. Akşam Ali O. Akşam Acab Şeparan 500. Akşam Jalal Şeparan Jo Hazor Sad. Akşam Faizli Şeparan 300. Akşam Tigr Şeparan 2000. Ne dersi akşamı? Yak akşam Faizli mi o? Akşam Faizli akşam yak 20. Deux, 20, 3, 22,
4 20 یکم دیگه 5 20 6 22 7 20 اما که کدوم این رو جمعش بکنیم برای بدونیم سه صادر بلی اکو مرحمت برای صادر رقم 7 رقم 3 و 6 و 23 برای کرد برای که رقم 3 و رقم 6 میره در 3 نشون رقم 4 میشه اکل جلال 5 اکل سعید 7 اکل تیگر 4 اکل فایزی رقم 1 اکل علی دیگه اکل علی اکل علی رقم دیگه برای شنا میریم دو ماه خولی موشه پلنگو رقم 2 ماه دوباره خوله نه درچی اکو رقم 2 خوله به ای میدان اکا اکمو 2 نگی اکا اکمو 2 نگی کشه اگر نگی اکا اکمو بدون بزنم خیمو 1800 اوش اکا علی نمیگی شنا او اکا وازوب سیتی اکا دیونه مخشو اکا ای بچه سوزی خوب چیجوشی کامرامو اشتراک اکا بردوجو میریم رقم 3 نشده رقم شما زنده یکم خرید همون بجای خنکی میلیسور شده نمیتونه که بودن اون پروژه گوش در اکر که دوست سر پامی رقم 10 رقم دالش اکر علی دوازه پلاتو خطر پلاتوش نمی دالش هلی رقم 5 اکر جلو چه پامی بودن 800 رو دیگر رقم یام اکر سفر اکر سعید توی 700 دیگر رقم شرکت تیگر 1700 اکر فایزین او اکر که اونجا رقم 2 رقم تمام دالشی 2500 میکم همینجا شه پلنگو اکر که پولش آمده من دالشی کاس از او شاشنم من اومدم میکم شنا همه دا بود بوری همه دا پیشروی رقم 4 20 5 10 6 اکر فایزین 20 7 یاد دیونه 11 ببره یک اکر فایزین 20 رقم 2 10 سه اکر به عقل بشه 20 20 20 20 20 11 پری 20 موند 10 پری چند دای 10 پری اف تیواره بریم 20 20 20 20 حالا که شی پلنگو 400 برای دل بگیم 450 میشه 400 بریم شما مسئله کنید با براش هستن براش رقم 4 6 1 3 بریم 400 کیمه دور رقم شده نه اکا در 400 کیمه دور شی پلنگو اکا سایجان اکا اکیمو اکا جلو جامت شی پلنگو ای باشه جامت افشار تو کشه اکا افرا پیش میکنه جامت پاس میکنه شده نه اوخم دور این که بدون شی پلنگو اکا میگم بدون اکا سعید اوخم 400 گوست سعید و غالب میریم اکا سعید رقم 4 میریم اکا جلو جامت اکا جلو اکا جلو 5 اکا جلو 5 من دالشی اکا اکمو دو اکا اکمو رقم دهم بدون میدونن اخی ایدی تنظیم کنه شده من دالشی او شاید در از اون شخصا کدوم بزنم دالشی زنده و سربلند و فنابال و شین توی داری خونه و باشه اکا رقم 4 نشونه رقم 5 میلیمون هم دا او شاکده بده شده از زنده و سربلند و فنابال و شین 2600 ولی رو که اگه اونسی شده پناهی باید باید نیخته اگه اونسی بره شده نه ولی زنده و سربلند و فنابال و شین توی داری خونه و باشه اون مگه میشه پناهی اون مگه زنده و شده نه
دوست آن باشگی را دست او در پریشانی و در درمانگی. اکنون ما پول شما آهسته قبلا اکنون ورزو سر وایران کن. اکنون دو پول نمایی کن. اکنون ورزو سر وایران کن کارتا که داریم پیشونی میزنم بودی. چی گفتی اکنون ورزو؟ تمام اکنون این اشیاء من اکنون من اصلا تقسیم شد پلنگو. من اکنون من اکنون 5 4 شاید 5 اخلاق داریم. lan aklına hani kayıt mauta kayıt vardı kayıt mautu her buna akıldığına tamiz mi rakami çor akayı sayyon 300 aka rakami 5 akayı jalod 400 aka rakami da akay akınca oğuşta şeyler mi akol kadar da 1600 o şaşırıyorlar buraya yagomusi buraya şey parango yagomusi ravi bir kafanın şerine اکادیون همه دا برد بوری همه دا پیشروی 2600 اوشا رفتیم دالشی بریم 5 دو هفت کبده رقم 5 5 11 دو دکا 6 20 دو سه 5 دو که دو سه جواب اکتین 7 20 یک دو سه جواب اتا کمی کفونو اوکی رقم 1 20 رقم 2 10 3 20 4 11 20 11 11 20 2600 تقسیم 4 2600 تقسیم 4 کمال به تابع 2600 تقسیم 4 görün şunu 2600 تقسیم 26 تقسیم 4 شنده بشه 6500 شرینا من دالشی رابونه اکا خوشاز به شاشینا اکا رابونه واره بگذارم واره بازمی کلیسانده رقم 6 1 3 6000 شیر پرانگ کمه دوره 6000 کم اگر 28 نمیشه 6000 شرینا رقم اخلاتی فلان رقم اخلاتی 600 روبلی چانس بکن 600 که جلو 600 روبلی شرینا 600 چیندیای بریم kime dur akay tigir medur akay tigir şey falan akay tigir akay jalod mere şey falan vara khis 6000 ne 600 rubli akay 600 rubli kime 600 çorpas 6000 akay tigir 600 rubli akay tigir 600 ne akay jalod akay 5 akay rakam 2 ha خدم گفت اگه دیگه رقمی چون یه بچه هم برای تحقیق کردم من درسی آه شاکرده مزده من درسی 2600 بود جمعی 3800 بود 3900 3800 کرده او شما بریم من حیوان نمار اهمیت میشه 600 بود او شاشه پرانگو پاس کنید اگه دیگه گفتم دیگه تو دواح بیارو این حفظ اخلا نداره رنگی باردوسی تیمه طالبه اون بیستی اکسینه دو سه اصلی اوکی 3600 او شاشونه کنه دارم 3800 تویش 3800 من درشی یک چور منه یاسمی بتار یک چور اکای تیگر یاسمی اوکی شیدن من درشی اکای حکیم جو اومده شیدن من درشی
یک چهار اکای فایزین اوکی گفتن اکای فایز یک چهار اوکی گفتن دو سه اوکی گفتن همین رقمی هفت قطع هیچ کنم نشه پارانگو برین شیرین برین برین دارش رقمی هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش برین دارشی اکای جلال جان 200 رکتچا اکای حکیم جان شیرپران انا 600 اکای او اکای تیگر تلخکاس مقدمه اکای 1100 روبل گاز مکا 2800 شامل گاب نزد دورا یک هاف میرین اکای فایزین هم قطعی هاف رفتی هم قطعی رقمی 4 کجوم اکای فایزین جواب میتونه هم قطعی رقمی یک هاف اوکی بدن اکای فایزین 4 هم اوکی بود قطعی 4 هم میری شیر نه اوکی همه دا برد بوری اکای جلال قطعیش کنارتی فایزین اوشا اکای فایزین اوشا اکای جلال قطعی یکم کس نفت شیر پران اکای فایزین 6 تا قطعی رقم 5 یاسمی سر میتکا اکای جلال تا نمیرم تمام نرفت کجا میریم هاف هاف بسیار 3800 توید رقم یک دا دو پای گفت خیلی تو خمه هم تا کدوم رقم دو میگه خیلی تو خمه هم دو 20 سه 20 4 22 5 21 6 20 اکای تیگر خطی رقم 1000 رقم او شاکه در اکای فایزین 1000 میتین چون او شاکه تیگر میرین دارشی موزیت دوام میتین اکای جلوجون رقم 5 هفتاد شیرنم میرین اکای حکیم دو خوله در بازی پراسفر میگیری شاکه جون 5 پاس اکای حکیم دو اکاز میسین جال اکای جلوجون اکای تیکتاگون 5 او کچ میگن اکای حکیم اکای حکیم و عدو 5 خداش میگی شیرنم میرین اکای تیکتاگون رقم شیرنم گرم نیست اکای تیکتاگ اکای حکیم رقم 2 5 خداش میگی شیرپران هولی اکای او شتا شیرنم کو اما که چوی اکای تیکتاگون نگه دخل تاکا میرین چون اکای پا میرین 50 اکای تیکتاگ ده اخیر شیرنم اکای تیکتاگون ده اخیر شیرپران میرین دارشی اکای سایگون دسته دیگر اکای تیکتاگ رکتا اکای علی نسای اکای تیکتاگ رقمی ده اکاجون رکتا اکای رجب و شیپان 400 اکای جلوجو خشان اکاجون زنده و سلام 1000 نتون گوز کشیدن اکای انا حکیمو رقم 5 اکاجون رکتا من دارشی اکای فایزین او بوده اکاجون ما او 800 دیگر اونکا اکای تیگر 1100 داشتی جمع ده 1800 3900 3800 دیگر اکاجون من جالشی او شیچواکا منی هفت میکنم اکای جلوجو 1000 اما شینا زنده باش اکای نمیشه رقم درایو رقم دیگه خودشا بتون تا نباش اکاجون خدون گامو 1000 اما اکاجون که بوزی کشیدن زنده باش اکا که پارتو اکای تیک تاک 400 پاور 300 دیگه شونا من دارشی من بوزا سال میکنیم اکتا اکای حکیم جون پول اختام اگه شینا اکای حکیم پول اختام اکاجون 200 دیگه دونا من همو در بول بوری ها اکای جلوجو خدون گامو باروی کول اکا دختن استراتی پر هوا رقم 5 10 6 21 زنده باشه که رقم 7 31 رقم 1 20 رقم 10 که تیک تاک 20 رقم 3 که رجب بود 12 رقم 4 که تیگر 22 اکو او شاه 7 رقم 1 میریم همه در برد بوری همه در پیشوی زنده و سربلند و خانابود چه اونم طوری کنیم یا سوزای میری رقمی انا 7 رقم اکای سایجون او شاکا بو میگن رقمی 7 نمیدونم این 1 2 3 4 5 6 7 8
Biz güzel kartal kum kadın. Ne daha? Ama aşağı ben yok. Yoktu. Öyle. Yağ mesela tuz. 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 Çok tuz. Benim de şey. Hakikaten havza yakın yakın. Hakikaten gidiyorum da WhatsApp benim hoz joş otomatik problem kaydet yakın. O arkaya Roma salam aleyküm kuşon yakacağım. Benim. Arkaya Roma dobro pajalo var. Hafta golik. Gablet. Havza yakın yakın. Arkaya Roma tozu bakacağım. Salam toz ama tek ama ne? Benim. Şoma yakın. Gablet. Tak bunu taşıdım. Şuna ekmeğine goliş bakayım şöyle. Buyur kaşıdan duruş kartına. İnan beni darşı. Akar sergiyon şeypan dışa dışı hafızar digan akar. Akar tik tak dışa digan. Akar acayip şeypan sesler digan. Akar caloş akar tahkim şeypan jon ser digan akar. Akar faizini şeypan şaşsar digan akar. Akar tigir hazır hafızar digan akar jon dı hazır taro bekliyor. Akar jon benim için dı hazır haftanız yok bir kartı tak. Ben darşı. Akar mi yak. Yak. Biz. Akar mi dı. Bisdı. Akar Ramazan da o şanın monta akar mi şey. Bisyak. Akar mi çor. Bisyak. Ben de aşağı akar mi pan. Bis. Akar mi şeş. Şeş. Bisyak. Akar mi sem. Akar mi sem. Gabnes yolda. Yakın odan akı şeyler. Akarın bu akar mi dı. Tik tak o şarkı akar mi semeri. Hani size takıyorum toyu şeyler. Ana çıkar akıyorum ben. Anam şey. Ve daha şey. Hamada bul boru hamada peşleri şöyle. O duruşu. Devam edelim. Komen davranış. Hamaş barış şuma. Hamaş barış şuma. Ben rakami düzen rakami şöyle şey falan. Bu düğün fakat kayıtlı tamam. Hamada bul boru şöyle. Zinda o sabrandı. Konobol duşun şöyle. Zinda o sabrandı. Konobol duşun. Tu dalin fona bu boru şa. Avu megen ben şey falan. Avu megen. Akar tigudun avasam şeyden. Benim. Akar ya orta tahta çeken şey falan. Muvafık talar akar hakimu. Akar akırın şey tahtasına ne yapıyor? Rıza kami sevmeyin. Olmadan bulguri. Akar tiki davasana ne sepşena? Benim. Akar sayyon şey paran şaşsal gadına. Akar tik tak şey paran ana hafsat rubli gadına. Akar yana radyav şey paran disa digan. Akar hakim ucu o. Akar faizyon şey paran çorsa rubli digan. Akar tigir şey paran hazır şaşsal gar avdu hazır kon zroy bekmaka. Ben darşi. Akami sey. Se yozda. Çor da. Panj. Panj. Bis. Rakami şaş. Şaş. Bis. Rakami haf. Haf. Dozda. Rakami yak. Yak. Bis. Bodu. Rakami dı. Bisidı. Oşa rakami da rakami semeri. Akay. Ana. Kıta. Tik tak oş boldun. Ben darşı. Zindalı havalan o şakırma. Hamada bul bol hamada peşleri. Akar şimdi ucu rakami tane paftora şeyden. Benim. چیکار تو آخر یه نفر جون شما نفر جون بیا آخر یه نفر جون خوری شام به جنگش شما خوری شام به جنگش پرانگو ما آخر کنیم تو پنج پاس نگو ما پاس نمیکنیم من داشت آخر واردور همینجای واردور بیده اونا دوزن آخر سمن دام تو من زنده و شکل ما ama kısa şuna in akıllı ma دوزن آخر سمن همه دا بول بوری همه دا پشتری زنده و شکل ما یک بار موسیقی طلبی beş ay var rüzgar kesinlikle 5 ay şekilde. Hama şiş ay 5 ay.
Akay Tigerjon این خیال کن که 10,000 گذشته یا که بری Akay Tiger گذار کن تاکا Akay حکیمجان ولی Akay سعی شیپان 500 لکه Akay تیک تاک شیپان 1200 لکه Akay عجب شیپان 100 لکه جون Akay حکیمجان شیپان 300 گرم لکه جون Akay فایزینجان 200 گرم لکه Akay Tiger 1500 گرم Akay 2000 تا گذاندم همتون داد چی باید Akay ما رفتی چی رقمی سه 20 همینجا بیا که بشه رقمی 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 700 شاخه که رقم 1 20 رقم 2 20 اکا بو رقم 4 700 داخل بو رقم 9000 منافقه 14 رقم 5 میشه پارانو او شاخه میره کدوم زنده و کاربران و خانواده بچین توی در این خانه مبارک شود بریم همه دا برد بوری همه دا کشاری زنده و چین چور پاسویده بریم درشگاه بریم بریم رقمی 14 رقم 5 بریم درشکو من اکادونوی من اکادونو من شیرنا من اکادونو می رقمی 14 رقم 5 اکا تیتاک پراوی نکا بریم درشی او شاکم می درش زنده و سربان خانواده توی مبارک شد اکای سایجون شیپان 400 بخیر خود اکا تیک تاک 1100 بریم درشی اکا رجب او اکا حکیمجان 200 شیرنا اکا فایزینی شیپان او اکا تیگر 1500 شی اکا جون 2000 او کارتا داوزی بریم درشی 5 10 6 21 7 خود بخیر 12 حال شوی بودیم که نخست یک 10 رقم 2 21 رقم 3 10 رقم 4 11 21 اینا گرفتیم 11 گرفتیم 10 گرفتیم 20 11 گرفتیم اکا رقم 6 رقم 2 برای میریم انا برای با 21 تای برای 300 روبل شیپانگو برای که رقم 6 رقم 1 برای مدل 300 روبل شیرنا نه دالشی اکای فایزدین اکای مهاف میریم اکای کیمو میریم اکای تیگر دوام مدل شیرنا میریم اکای تیگر اکای رجب جوام شیپانگو میریم برای شیپانگو رقم 6 1 اکای سجون هاف اکای فایزدین 1 اکای فایزدین اکای کیمو رقم 5 اکای تیگر رقم 3 و 4 سوی boş اکای تیگر 4 میگه اکای تیگر نگید اکای تیک تاک شدم اکای رجب و اکای تیگر جوام شیپانگو نگید اگر اکای تیک تاک مت شیپانگو اکای فایزدین 300 پارتنشر نه میریم داش سه خولیت اکای رجب همجایی 4 گیرتان 4 گیرتا اکای رومان رقم 3 میریم داشی 4 سوی بش گیری 3 اکای رومان گیری میریم داشی 4 سوی بگیری 3 اکای رومان گیری اگر سوی boş 3 سوی بشنگه اکای رومان بازی کن بابارا میریم داشی اکو هم اکثر شده ای اکای تیگر گیر تو شده دامن شیرنا گیر کن رقمی 6 1 بر کردم کدوم از 1800 او شوا میریم اکای رجب چه دوام ندارم رجب 3 گرفتار اکای رومان رجب 6 گرفتار هم سوی boş گیری اکای رجب شیپانگو افرا پیش میکنیم 300 پارتنشر من داشی tamam اکای رجب 300 پارتنشر افرا پیش کشیده من اکادمی ما من داشی 1800 او شاید کدوم میزنم اکای فایزینجون نیمو راکتا میکنه میرین دارشی رقمی هات اکای سایجون 100 روبل گلون اکا رقم 1 اکای فایزین 300 پارتیا اکای حکیمو شیپان 100 پارتیا اکای تیگر رقم 4 1700 یا نشینا میرین دارشی اکای رجب رقم 3 راکتا میکنه میرین دارشی اکای پارتا میکنه شینا
Akay Racabov. Şey. Akay Roma tu soymuş. Aga naga soymuş giriş şeyler. Benim. Akay Roma'dan soymuş giriş şeyler. Akay Racabov Akay Faizi yapar. Akay Roma soymuş giriş şeyler. Bak tu agar soymuş ne girer ki soymuş giriş. Yapıyorsun kafa burada. Benim. Benim Akadyono seviyak. Raketa bir şey parango soymuş mikrofon Akadyono. Akay Racabov küçük şey ka. Akay Racabov Akay Faizin küçük şeyler. Panç kisiray. Yok kisiray bu güzel. Hangi odan bıgızın arası kanamız yok. Magan vaxt daha kaçak hakim hücum. Akar acaba puluş ama daha güvenli sar geçmiyor. Akar faizin hamice akar faizin buraya. Akar faizin önce şeyler merin darşı. O merin. Akar sercan şey pan çortalıcı da var. Normal sadır geldim. Akar faizin önce akar cevap pavatı şeyler. Akar faizin cevap. Kestel. Akar faizin yak ta pas mı akar cevap pul tana parça şeyler. Akar roman akar kabutun şeyler. Akay Roma da var. Akay kabutum da ka. Akay faizi diye akay çıkalı fili akay. Ya suafta payo kaza vakti yok. Rakam tameto akay cevap metaka. Oha odamış ki nemiş akay. Ne akay Roma'nın dama akay faizi kıcametim. Odamış ki nemiş akay akay mihaf. Da ya gama akay faizi buraya faizi akay mihaf. Yozda akay mihdı. Vis akay mihse. Da akay mihçor. Vis akay panç. Bistedir akay mihşaş. Yozda panç oşar akay mihşaş mehdi. Akay Hikmatlıca o şaka, erkek hakimiyyon. Ben guftum yok kesiyle bıgızar. Benim o şaka. Sev pam parantezi yapsa gibi canım. Parantez rakam istemetin. Tamam arkadaşlar faizinci olarak tabii ki şeyler bir kod testi. Arkadaşlar ben dalışım. İyi panja bakıya baramadıkta lazım da kanal kod testi. Şöyle ki akta 33 sene barama doğru. Yani arkadaşlar faizinci olarak tabii ki şeyler tam aksa şöyle değil. دوست آن باشد که از دست دوست در پریشانی در درماندگی رقم 5000 رقم 6 میریم 5000 بود بولی زنده و سربلند و خانه آباد باشین الکی شیطانه دوش میکنین کسیا اکر سیاق او اکر تیک تاک هزار او اکر عجب شیطان 206 گرم 500 کردم تا اکر حکیم جو شیطان او بودیم شیطان 100 نیوز دارم برای کجا من مثلا 1100 روبل دیگر کرده 100 تا دلار تا اکر فایزی بروی وقتا اکر تیگرجون 1600 روبل دیگر نه اکر فایزی 1500 منشا 500 روبل دیگر شکر به اکر فایز اخران کن شوگید اوجی میکنم گابریز اکر سایجون همجا اکر سایجون اکر روما تویست اکر روما میرید اکر می هاف بسیار اکر فایزی جون آمد من بودی تاب کفون شیدم اکر فایزی 300 اگر منوس بشیدم هزار پافتی میشود در رقم 500 بشود 500 گمون رقم یک خیر فایزی یک 20 دو 10 سه 20 رقم 4 11 5 22 رقم 6 5 بیافته رو بوانه و که موفق طلب برا 22 اکادیون 11 20 10 20 21 اکو باراش رقم 5 رقم 6 5 نشون دو شپرانگو 6 نشون دو وارا میشی کارشدا من دالشی 5 نشون 6 میریم من دالشی
7 پاس اکای روم 7 اکای سایجون خوشون اکایون زنده و شکر براش رقم 5 رقم 6 5 شده 6 میشه خاطری که ما 7 شده گیم رقم میریم 3 7 4 اکای فایزین 1 رقم 2 اکای تیگر اکای تیکتا رقم 2 بگیر اکای روم رقم 7 اکای رجب رقم 4 اکای فایزین رقم 1 اکای تیگر رقم 4 اکای تیک تاک نگید اکای تیگرش میتیم اکای تیک تاک رقم 2 همه گی شیرنا اکادیمون هم مکتب شماره میریم اکای تیک تاک رقم 2 همه نیستیم میریم اکای تیک تاک رقم 2 همه گی شیرنا بریم هم مکتب شماره فلانگو ما باشد اکای تیگر میتونش میریم و 1800 بگی شکن میریم کاس بزن او شاشه فلانگو زنده و سربلند و خانواد بشین توی در این خانه مبارک شد او میگه میره لب گردی لو قولای ازم منو بهتر با من بهتر تامه بارم با تکی میفته این دارشی زنده و سربلند خانواد بشین مکای تیکتر جواب داد خمی دارد مکای تیگر هم تیکتر جواب داد شفرانگو اکای تیکتر دارم میگیسه گرم نیست اکای تیکتر خمی دارم میگیسه میریم کادو بزن کادو 1800 اوشا 5 یکم میشه رقم 6 میشه او دو خطایی اون ارشیو 6 میشه 7 شده بشه فلانگو لکن هیچ دیگه نداره 6 کشتگی بشه نه میریم رقم 6 شده نکنه اکای رجب رقم 7 میریم تمام اکای تیک تاک دا اختر اکای رجب رقم 7 بود رقم 4 تیز رقم 3 اکای رجب رقم 3 شیپاران 600 داشتی 300 اکای روما او اکای رجب 300 اکای فایزی شیپاران 500 داشتی 200 گرم اکجون رقم 4 اکای تیگر 1300 گرم اکجون اکای تیک تاک 1700 روبل دیگر دونه دارشی اکو هم در بود دوری هم در پیشتر اکای روما در بودی پرافته رقم 7 اختر رقم 6 اکای فایزی بوری رقم 6 21 7 7 32 1 1 20 2 11 3 31 ده 4 21 5 10 اکادون من بود رقم 7 اوشو اکادون داشت ده علیک سلام آیا بله میره شده نه رقم 7 رقم 1 میریم همه در بول بوری همه در پیشتری بریم کاس بده او کاشه پرانگو رفتیم یه بیده بچه رقم 7 32 بود مشه پلنگو رقم 7 32 بریم 32 بود 33 بود حال میبینی شده نه شه پلنگو رقم 7 شده نه 32 رقم 3 31 کرد من دارشی 7 33 نه 7 32 شه پلنگو 7 32 گفتم 1 33 31 کرد نه شه پلنگو ببین همه در بول بوری همه در پیشتری رقم 7 داو شد به ای بچه میشه پلنگو همین رقم 7 زد من دارشی زنده و سربلند شده هم اکثر شده روز آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی او مگه میشه او مگه هم اکثر شده و رفتن دارشه رقم 1 میشه اکای سایجون شیپران نیست اکای روما دمیتیم اکای روما شده رقم 7700 دیگر مکجون اکای تیک تاک شیپران 600 دیگر دونا اکای رجب رقم 3 شیپران انا 200 دیگر دونا اکای حکیم وجو شیپران 1000 دیگر دونا اکای فایزین شیپران آد نمونا
اکه تیگر 1200 روبل گردن. بریم دال شیرنا. هم اکثر شون شیرنا زنده و سلامت باشین. اما میگه بریم. رقم یک سه دما دو 11 رقم سه 10 4 22 5 11 6 12 7 رقم 7 شدن گپ تمام 10 اکر فایده اونها تا برای دهی میبرن بیود رقم 11 رقم 2 اکر فایده مردان و بطه دیدن خلاص نگذاشت اونها تا برای بیود یا رقم 2 او شاکر فایده اینجا من داشتی اکو هم اکثر شون زنده و سربلند و خانوبال چه توی دادی خانم مبارک شد او میگه میرین بوی برای اومد اما اکو همین برای دوست دارو برای میشه شد فقط صبر بکنم باشه این بودی حالا اکه فایزی این بودی نه اکه تو سالا پریکول شوخی کرد سعی خاطی اکه ما اصلا میگن کو ای پاد میگه این برای من داشتی هم اکثر شون اکه زنده و شد هم دا بود بودی هم دا پیشوی رقم 2 میشه فانو زنده و شین اکه فایزی اکه جو مودینگل سخت نه وقتی بود پیج در کانال بیشتر بود میکنه اکه وقتا کام داره کارت چیکار اکه جو میدونی حالا اکه فایزی اینجا میریم اکه رو ما شیپان 1600 اکه تیک تاک شیپان 500 اکه ادم شیپان 100 اکه حکیم شیپان 900 اکه فایزی 400 اکه تیگر 1200 گرم اکه من دارش یا چیم یا بودن از این ماشون چی 12 برگر کموش زن میزنیم اخی حد میگم یا کی تو من دارشی رقم 2 20 3 20 بریم اکو یک متاک شی پلنگ اها تو بخشیش الو تابرجون برادون سوزی خوی سلامتو سوز دو درجون بونز دکولون گاوز دا بخدنامه تو شینا بریم رقم 4 20 رقم 5 12 رقم 6 21 رقم 7 21 رقم 1 با 22 او شاکلون من در شیرنا زنده و شکل رقم من رقم زنده و سربلند و خانواباد و شین 400 کم تکردن مطمئن بزرگ میکنم اکر تیگر چخالی که اکلیون اکر تیگر تو تفاعتون شینا یا ایست اکلیون اکر تیگر اکر چوگام نیست اکر تیگر بسر که چخالیشون شینا چورا گیرتن میستن گام بود اکر تیگر دون 1100 شینا سخن که اکلیون دارشی بریم تابرجون داره کردون بخو گازم دو درجون بلند سوزی خوب سلامتی و سوز همین نمره خیلی باشه من انشالله تو چند نیم ساعت پس من اسم زنگ میزنم شیدن بریم اکای روماجون شیپانه 1500 اکای تیک تاک 24 اکای 300 اکای ادو شیپانه او اکای حکیم شیپانه جون 800 اکای فایزی جون 800 شیدن اکای ایساگا اکای تیگو جون 1300 اکای تیگر 1100 او دو شیدن بریم دالشی بولشی منشی رقم 2 شیپانگو 12 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 22 اکای فایزینجون او شواکه دل اون از دو بار تادیدات داره پرایوینا او شواکه دل ما با 22 زده میلیون شکنی کنه رقمی یا رقم دومه همه دا بول بولی همه دا پیشتری شیدن زنده و شین برید
رقم یک و رقم دو میشه. هم اکثر شش کنند زنده و سربلند خانه آباد باشید. نه درسی. دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی. اون میگه میشه پرایو هم اکثر شما نکردن ما زنده و سربلند و خانه آباد باشید. بریم. یک اکه فایزی اوش شوکا. بریم. توتامونین دوستان باز گم نکنید. دوستان مهربان گم نکنید. در جهان به دوست بودن مشکل است. مشکل آسان خیلی کسا گم نکنید. بریم درش. هم اکثر شما نکردن زنده و سربلند و خانه آباد باشید. بریم. اکه رمجان شیپران 1400. اکه تیک تاک شیپران 124 اکه. اکه رجب شیپران جان 700 جان. بکتا بکنید. اکه انا حکیم جان شیپران در کام سطح 700. بریم. اکه فایزی جان شیپران 1200. بریم. اکه تیگر نو پاس کنیم. بریم درشی. خوب دارم نیم ساعت انشالله زنده بازو شخصا کنیم. بریم. اکه رجب جان پارتو بشید. اکه چه میکنه اکه رقمی 2 20. رقمی 3 20. رقمی 4 10. رقمی 5 12 6 11 7 10. یا توز برومد دو توز برومد. اکه فایزی بروی او شاکا 22. نره بریم درشی. 4 boş padriye 3 boş. Ya bu 2 boş 3 boş. 4 boş o şaka. Ne dersin? Ya azar رقم دمری. اکه رجب رقم 3 پافتور کردیم. اکه همینجا هر رقم پافتور کرد. پلیس چی؟ نیست چی؟ یا اکه فایزی خالد پریزن 3 قدیم زد سال بود که کیف کرد. اکه رجب رقم 3 پافتور کردیم. من درس. یا زای رقم 2 زد من درس. تا اکه تیک تاک اکه رجب رقم چه میکنه تا من درس. او شاکر فایزی جون او شاکر من درس. یا توزنایی تو که شیران بریم. همه در بول بولی همه در پیشتری شیران. زنده و سربلند باشیم بریم. انا اکه روما گاب با این خون رقم یا شیپران جون 1300 روبل دیگر میکنه جون. نرین دالشی. انا اکه تیک تاک رقمی 4 و رقمی 2. اکه 4 2 100 دیگر میپرتون شیران. من دالشی. اکه رجبو رقمی 3. اکه رجب رقمی 3 شیپران جون رقم میکنه شیران. من دالشی. اکه حکیم جون اکه حکیم و اکه من اکه 5 بالا زد اکه حکیمو 600 دیگر میکنه جون. من دالشی. اکه فایزیم اکه رقمی 1 6 اکه جون مکی باشی 1200 1600. من دالشی. 1 2 3 4 5 6 7 کی پول پارتو. اکه امین جون شیپران ختم 200 روبل دیگر اکه تو 300 روبل اکه جون. من دالشی. اکه 400 دیگر گفت. اکه امین جون 400 دیگر بخشش. اکه علی خون منتها 300 روبل دیگر. من دالشی. اکه امین جون 400 دیگر اکه علی خون 300 دیگر. بریم همه در بول بولی همه در پیشتری اکه میده رفتیم. 2 20. رقمی 3 31. 4 22 3 خرج کرد. 5 10 6 20 7 11 1 12. اکه ما بول بول رقمی تهری رقمی چی می او شاکر میگم هم اکثر شش پلنگو زنده و اکه 5 از شریک ندیزد. یا سکوب شاکر 3000 رقم شما زنده و شکوی ما. هم اکثر شش پلنگو توتامون دوستا و گمراه کنیم درس. هم در بول بولی هم در پیشتری شیران. هم اکثر شما که من زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شد. او میگه میشه او میگه ای نار تو بشه نه پاک ما رو یاد از اون وقت دو بود تو تاون دوستان. او اکل بیلنجون اکل بود رقم خالص یکی آشچه در اون کازه حوض خالی میشه که داغ شما تا که بیلنجون 3000 رقم 4 می تو هم اکل در رقم رو شما پاس کنه
بازی میکنی اکای تیک تاک ها رفتن پاس کرد اکای بیلای میتونه بازی کنه شینا نرید اکای رو شیپان 1300 1200 گرد اکای بیلای میشه شینا اکای تیک تاک شیپان 200 گرد میریم اکای راجع شیپان 800 گرد 300 شید اکای اکیولو شیپان 500 گرد میریم اکای فایزی 1400 شینا میریم دالش 4 11 5 اکای بیلای میشه شیپان 20 6 20 همسا رای میگه اوکی رقمی 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 اکو 17 رقم 1 میریم تمام اکای بیلنجون کای بودی رو رقم خوری به شاشه اکای همینجا اکای بیلن کای بودی که یا رقم تا فرق کنه که اکای کتون بودی که یا کای بودی شخص نکرد با من دارشی 6 5 اکای بیلن رقم 6 بگیر اکا من دارشی اکای بیلن رقم 6 بگیر اکا هم اکثر شده ها در رقم یک میریم 6 ماه ها اکای بیلنجون دو میل اکای فرشته میریم اکای فایزی خیلی جگر خمول بوزه بده شکله لیست دیگه پس شد اکای بیلنجون اکای طرف کشینا من دارشی رقم هم رقم یک میریم ها در رقم یک میریم اکای بیلنج رقم 6 اکای طرف کشینا یعنی دارشی بولشی میشی اکای روماجون شیپان 1700 رو گرم اکای تیک تاک آدونا اکای راجع شیپان 700 گرم اکای اکون شیپان اکای 400 گرم اکای فایزی رقم 6 پاس کرده 1300 دیگر 1400 شکر اکای بیلای رقمی 6 اکای بیلای رقم 6 رقم ترکیه بریم پارت کنیم موزیا اکو هم اکثر شون شیپانگو از زنده و سربالا ماشین جانو اکا 600 پاند 500 گشتم جانو ایلا با پیش بگیم من دارشی ما با جانو ایلا میفخیم من دار اکای بیلنجا ما گذار برام من هم اکثر شون از زنده و سربلند خانه آباد باشه من دارشی اکا اومد اکای بیلنجا اکای بیلنجا جان او اکای مصطفی جان به رقم میشم بدم میکن بریم رقم یک اکای مصطفی جان خوشم اکای رقم یک 21 رقم 2 20 3 رقم 3 20 رقم 4 رقم 4 23 رقم 5 31 رقم 6 10 رقم 7 20 5 اوش رقم 6 میریم رقم میلیون ظهور و رقم 7 رقم پاسورا یا رقم دفعات و یا رقم بزرگ شیرا اکو قطعا بو جانگان چی گفت کجا نره اوش اکای حکیم جون من دارش اکای رقم خواهد شده بنا اومد بریم 5000 رقم 6 شده تو اکای مصطفی جون اکای همینجا چی میگه رقم 2 چو اکای جون چی میگه بریم اکو میشه رقم میگه میشه رقم میگه 6 بریم 4 اکای مصطفی رقم 4 میگه اکای تیک تاک رقم میشه تیک تاک رقم بریم اکای مصطفی 4 من اکای مصطفی ادمی رقم شینا اکای مصطفی اکای تیک تاک ادمی رقم شه بوزه میده اون هم اکثر شده زنده و سربلند خانه آباد داشته میریم اکای روما شیپان 1600 اکای تیک تاک رقم شینا اکای رجب شیپان 600 اکای حکیم شیپان نه سگم خجلما او شاکا اکای فایز میلیون 1200 اکای بیلان 400 نه دارشی اکای مصطفی رقمی 4 رقم طرف شینا نه دارشی اکای روما بالا اکای مصطفی پاس کردن داشتن مرد مزوره نه اول خونی شاک دارم اکای روما میاد رقم دیگه باشه رقم دیگه اکای روما که جشن تو 4 سال بازی دمی 4 سال ولا شغل میره مکاجون ما رقم طرف کشیدن او میگه میشه پلنگا او میگه اکای مصطفی 1500 دیگه شما میرم دارشی اکای همینجا رقم طرف کشیدن هم اکثر شده رفته رقم 6
31 رقمی 7 7 20 1 20 2 2 12 3 3 11 4 رقم مصطفی 20 5 5 21 اکو رقم 6 رقم 7 بریم اکای بیلنجان او شاکا وین داشتی اکای امیجون کجا شاکا امیجون رقم 2 اکای تیک تاک کجا شاکا نه داشتی نه زنده و سربلند و خناباد بشین توی در این خانه و براکا او شاکا اکای رومانا بیلینا اکای تیک تاک اکای دو پاستوری اکا بیلینا او شاکا گابه نه هم اکسا شادی زنده و سربلند و خناباد بشین توی در این خانه مبارک شد او مگه میری هم اکسا شده هم اکسا شده رقمی 6 داد رقمی 7 میری و اکای تیکا پاستو باشه در اکای که شده خرج داده مکجویا خود زرا مکجونی ما میری اکای تیکا اکثر که شده نه میری داشتی اکای روما شپان 1500 میری اکای پول نپاره داخل میپکا اکای رجب شپان 500 مکا اکای حکیم شپان 800 اکجون اکای فایزی جون 1100 اکا اکای بیلان شپان 900 اکا اکای مصطفی 800 اکا اکای تیک تاک می پارتون شده اکجون ممنون گاز اکای روما رقم دارم میگی اکا خب اکای تیک تاک شما شدن زنده و شکل جدی گفتی رسو اکای روما رقم دارم تیک تاک جون اکای روما رقم 2 و 7 اکجون 1400 دیگه دونا بره دالشی 7 رقمی 7 شدن 20 1 11 رقمی 2 2 20 رقمی 3 3 11 номер 4 номер 4 12 12 5 5 20 6 دیونه رقمی 6 22 اوش رقمی 6 رقمی 7 بریم همین 6 دو تو چند بود پازر بود اکا بود میاد پاسکا این از اوش رقم دو بود این 6 میره سمت داشتم پازر بزنم اکا بیلنجون اوش رقم 6 دیزا رقمی 7 بریم هم اکسا شوشنا زنده و سربلند خانواده بشین همه دا بول بوری همه دا پیشوری شدن من نرتون نکنم همه سخت شده من دارشی تیموربوز سفولیتا اکای تیموربوز پسکن خولی نیست اگر بوی در اکی بوشا میره تکجون شما دارتا رقمی 6 زن رقمی 7 میری همه دا بول بوری رقمی خولی نیست شدن روزارتا اکا همه پرا شدن اکای رمضان شیپان 1200 اکای تیک تاک شیپان خشون اکادون اکای رجب شیپان 400 اکای حکیم شیپان 700 اکای فایزی شیپان 1000 اکای بیلان شیپان 1400 اکای مصطفی 700 هم اکثر خشون شدن میرن همین 7 7 10 1 20 رقمی 2 2 20 رقمی 3 3 10 رقمی 4 4 22 رقمی 5 21 رقمی 6 6 11 4 اوش رقم مصطفی جان رقم 5 بریم همه دا بول بولی اکادونو یا لایکی مزن جانون ایلان با پیش میگیم مو جانون ایلان میپخن توتاونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان گم نکنید 14 رقم 5 بریم اکادونو ما هم اکثر شده شده فرانگو هر کی ما رو یاد کرد از آن برخوردار بود تا توانید دوستان گم نکنید دوستان مهربان گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گم نکنید او میگه میشه فرانگو هم اکثر شده 200 رو پاخته باشه رقم میشه رقم 5 برید مردم 100 روبله سکین کرده یعنی ها Öylesi var ya bir tamam şeyler ne bu akay nimet kumoroza. O akay kumoroza rakam خورشا گارد رقم پر شپانجون akay روما شپان 1000 o oduna akay دو شپان 300 دیگه دونا akay حکیم شپانجون 600 دیگه دونا akay فایزینجون شپان 900 دیگه دونا akay بیلای 1300 دیگه جون akay مصطفی 1200 دیگه دونا جون دالش همه دا بود بوری همه دا پیشتری رقم 5 رفته 5 22 6
شش 21 7 7 10 رقم 1 20 2 2 10 رقم 3 11 رقم 4 20 اکل من بور رقم 5 اوش رقم 6 بریم اکل موجود اوش اکل موجود اکل من اوش 4 بریم بریم هم اکثر شغل زنده و سربلند خانواده شد توی در این خانه مبارک شد اون بگیم رقم 5000 رقم 6 هم دبور بوری هم مدد پشتوی شده دوست اون موشکیگی از دست دوست در پریشانی و در درمانگی اون میگه میشه فلان هم اکثر شمالی این نارتون شده زنده و سربلند خانواده توی در این خانه مبارک شد اون میگه میشه فلان اون میگیم هم اکثر شده هر تیمور رو یاد کرد از عمرش برخورده بود رقم 5000 رقم 6 میریم به شیطان زنده و سربلند باشه توتا اون دوستان اونا که انا که رمضان دوستان مهربان اونا که 800 دیگه اونا اکر جوجان شیطان است اونا 200 دیگه اکر کیموجان 1300 دیگه اکر فرزینجان شیطان 800 دیگه اکر بیلان شیطان 1200 دیگه اکر مصطفی جان 1300 دیگه به درس رقم 6 رقم 6 11 رقم 7 12 رقم 1 10 رقم 2 21 رقم 3 10 رقم 4 دیونه رقم 4 11 رقم 5 11 نه هیچ رقم اونتاش دیونگی و دیونگی رقم دیدم روما دو اوش چاکا رقم 3 میریم همه در بود بوری اوش چاکایی روما و کنه سر بردادم میریم هم اکثر شده خیلی ما بعد اکر تیتک با اکر دوتان قینه نتیده دیشا میریم زنده و شکل ما هم اکثر شده به میلیون شکنی که رقم 3 میریم شده به میلیون شکنی که رقم 3 میریم درش هم اکثر شده خیلی ما زنده و شکل ما زنده و سربلند خانواده باشید جانان با پیش میگیم درشی رقم 2 در رقم 3 رفت درش هم اکثر شده همین جمشوکو بله همین جمشوکو یک بوده نکرد من درش رقم 2 در رقم 3 میریم ولی نه شجاع کرده ابنوی کلیتر بود ابنویش یکی سیل ختمی خیلی بود تمام بالا دیگه با اکر روما 1200 اکر جام شیپران سالیسی هم بالا زده بود اکر حکیم جون شیپران 1000 اکر فایزی جون شیپران 700 اکر بیلان شیپران 1100 اکر مصطفی شیپران 1000 او به درس رقم 3 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 6 11 7 10 1 12 رقم 2 11 انا اکر کجونه ما که باشه بور رقم 5 با 23 او شاکر رقم 6 بریم درس اکر حکیم جان او شاشه پالا او شاکر کجونه ما 6 بر میون شکن و دست زد بریم درس رقمی 5 بر میون شکن رقم 7 میتونید اکر حکیم جان او شاکر بریم درس اکر خیمال باز آمدگر صد بود آمدگر کجان صد بود پاکایی شدن آمدگر آمدگر کجان همه رقم پر بخل بزرگ رفتیستن تو خلی شاید کجان خلی شاید گرم نیست اکر هم اکثر شاید شفاره زنده و سربلند باشین او میگیم میره شفاره او میگیم ای نه تو میشه نه میریم همه در بود بوری همه در پشتوی رقمی 6 میریم تو اکر خیمال باز صد بود پس خلی شاید شده میره درش اکر رو ما شفاره 1000 گابرز اکر عجب اکر حکیم شیپان جان 1500 اکر فریدی جان 600 اکر بیلان شیپان 1000
اکای مصطفی شیپان سالگرد اکای کمابوز خلوش رقم بکن رقم 6 21 7 11 1 13 رقم 2 20 یک از شما عصبی کردید رقم 3 10 رقم 4 11 رقم 5 20 شما یک عصبی کردید شیپانو اوش رقم 2 و شیپانو هم اکساق شده زنده و سربلند و خانوباد باشید توی در این خانه مبارک شود او میگه میشه او میگه میشه فرنگو هر کی ما رو یاد کرد از عمر بختگار بود زنده و شکریان من هم اکسق شما دید این نرک هم میشه رفتیم درسی روز آن باشه که گیر دست دو ایروز شده بود روز آن باشه که گیر دست دو در پریشانی ها و در درماندگی او میگه میشه نه هم اکسق شما دید رقم 1 با 3 10 با میونشکایی با 10 سال میریم رقم 1 تویز 1 با میونشکایی رقم 2 میریم 3 میگم 1 با میونشکایی اکر عجب و شیپانه رقم 3 پافتور کجا اکر عجب رقم 3 شیلر پافتوری اکر رمجان شیپانه 800 با اکر اکر عجب جو پافتور کجا اکر اکرم 1400 اکر فرزیون 1100 اکر بیلان شیپانه 900 اکر مصطفی شیپانه 800 میریم دارشی اکر عجب همینجا اکر عجب رقم 2 2 20 اکر اولان تلفن نوشته چه رقم 3 20 رقم 4 10 رقم 5 30 رقم 6 22 رقم 7 20 رقم 1 شریدن 31 او شاکدون من اکر این عجب همینجا شریدن من باشد سه پاس که دقیق کمابوز یک خبوزی تمام میریم هم اکثر چون شیپانه و زنده و سربلند باشید یالایکی بده میرید دارشید odamı böyle ayarlayın yalayıcıdan şey falan go. Kuchiga میشه. Rakam senete akar kimolu rakam سه بتون بزرگ şeyler yapın. Ne? Akar kimolu rakam سه بتون bakacağım. Ya rakam درست biraz زنده و سربلند و خانواده بشه. توی زمین خانم مبارک شه. Akar kimolu rakam ya kabutun şeyler. Rakam dümen şeyler. Ne? همون بول گل شیپانه همون بول گل همون فشاری زنده و سربلند خانواده شد من درشی اکر رقم 3 اکر کمول بتون شینا جواب تکجو اکر ماجور در اکر 600 یادم اکر رجو شیپانه نستا اکر حکیم و شیپانه جون انا 1300 یاد تکجو اکر فایزنی شیپانه 1600 یاد تکجو اکر بیلان شیپانه 800 یاد اکر مصطفی 800 700 یاد اکای مصطفی 3 و 4 ها اکن اگه داخل اکای مصطفی رقم 3 و 4 600 یا کامل دارچان خودتون میتونه سال پارتیا کی نگه چالش کنیم بریم دارچی رقم 2 22 رقم 3 20 5 11 6 11 7 20 1 11 2 10 اکادون ما بول رقمی 2 او شاید رقمی 3 میریم ای مایلی هم اکثر شاید اکادون ما زنده و سربلند خانواده شه به رقمی 2 رقمی 3 میشه فرنگو زنده و شکر ما هم اکثر شاید رقمی 2 رقمی 3 میریم دو سوم باش اوکی افیک هستیسا اکو افیک هستیسا شرینا میریم اکو افیک هستیسا شرینا دا افیک خیلی سوده کاکا میریم سوزه اوخی برودی این دالش سوزه کاکا جنوب من دالشی
اکر مصوبه های پیلسوی طرف سوز کتنی کشور اصلا کتنی داشتی میره مکرون هم اکثر شده زینده و گوشتنی رقمی دو زدن رقمی سه میری اکر رو مجا او شوا میریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم اکای روماجو شیپان اخترام 600 شیران هزار اولکا اکای حکیم شیپان جو اکای 1200 دیگر مکجون داشتی اکای فایزیجون 1500 دیگر مکا اکای بیلانجون 700 دیگر اکای مصطفی شیپان 400 دیگر مکا ben داشتی سرش اکای موضوع داره خام خودتون نبوده خاطر رقم 3 دا alfa چی شده که رقم 4 20 رقم 5 11 6 20 7 21 1 10 2 23 bu düze akademi o şarkı düze raqam seviyor. Hamada bul buri hamada peşavi o şamı aka ve davşi. Hama sakşın şuna. Zinde و سربلند خانه آباد بشین ای نه خودش که پلنگو هم آدم بود برش شده دو زر رقم سه می رقم ما من هم اکثر یه همه اکی که مو افیر اولش تماشا نکنم شما اکا من داوشی های خانده چوشین ویدیو پیشن من رقم دو زر رقم سه می رقم ما زنده و سربلند خانه آباد بشین من داوشی هم اکثر شما اکا شده دو زر رقم سه اکا رو مجموع آشوارکا bu میگه رقم ده اکم اینجا رو میذاره چه میگه نظر نگو هر یک کو میذاره تموم شگیری میرین اکای رو مجموع رقم 27 شیپان 1400 کا اکای جوجون نصف اکای پاس نگم اکای حکیم جون 1100 گرفت ما اکای فایزیون 1400 گرفت ما اکای بیلان 600 گرفت ما اکای مصطفی 200 گرفت ما من دالشی همه دا بود ولی همه دا پیشایی شده من دالشی رقمی 3 رقمی 3 10 4 4 20 5 5 20 6 6 22 7 7 12 باشه دیگه واقعا میشه رقم یک 20 رقم 2 21 6 او شاکر بیلانجا رقم 7 بری این برای بالو زال که شده نه رقم 6 رقم 7 بری او میگن شد پلانگو او میگن دست من برای گرفتن دست من برای گرفتن من داشتیم زندان سربلند خانواباد بشین توی در این خدا مبارک شما در شما اکثر شما کنیم زندان شکرده زندان سربلند بشین دوست آن باشه که گیر دست دوست در پرستانه و در درماندگی خطرش کنید هپا میریم 1 2 3 4 5 6 7 8 9 سیاه داشتید باز میشنوارم میشنوارم کنم آدمای وارا زیادکاری رو افتاده شدن نکنید موضوع پیشه برای پیشه من دارشی بولشی میشی من دارشی شهر در کمی هفت پیشه نه کوی من هم اکثر شدن کنم یا لایکی بزنیم میشه پلانگو یا لایکی بزنیم اکثر کوی من کوشه کمی شش زر کمی هفت بریم شش اکثر بیلای میزن اکثر بیلانجا او شما زنده و سربلند خانواباد باشیم من دارشی همه دا بوری همه دا پیشایی زنده و سربلند باشه میریم اکای رو مجان رقمی 27 اکجان 1200 دیگر اکای حکیم و شیپانجان 1000 او دیگر کسی اکای فایزنجان شیپان 1300 اکجان اکای بیلان 1100 اکجان اکای مصطفی جان او اکجان من داشت همه دا بوری همه دا پیشایی نمبر 3 10 نمبر 1 10 رقم 2 22 3 10 4 20 5
24 6 10 Bu raqami 7 نفی 3 کرور 10 sonun کلینکش نبود من درسی او شاکر میگین خرید ورا بود نفی 3 کرور میون فش کفا کردم من فرق نکردم فرق نکردم فرجو فرق خیلی 10 کنم فرق کردم اکل اومد او شاکر من درسی رقمی ها با میوشکلی دازار هم آدم بود بوری ها خوشوی او شاکر میگین من کوتا اون دوشور گم اکل اومد او شام میون این چاقی 7 همه زدم من درسی نه tamam akşam Mustafa hocam raket mekanı daha çaka. Akşam Ramazan akşam 2 haf. Akşam 1600. Akşam hakem hocam şeypan akşam sakam 900. Akşam faizin 1200 akşam. Akşam bilen 1000 akşam. Akşam Mustafa şeypan raket her kim o roya olsa az on vakti bu ta akşam Mustafa hocam parti isoluşta şuna burin dafni. Tartışma bura. Akşam Mustafa 1000 parti 800 rubl دیگر شما نه داشت اکای مصطفی جان اومد اکا نومد ادین اون رفتم داشتیم شما بیشین اکا جنبا اکام یا با استراحت 21 اکامی 2 22 بو اکامی 3 10 سال من اومد اکامی 4 12 اکامی 5 20 اکامی 6 10 اکامی 7 21 اکامی دو آشای اکامی 3 کوتاه میگیم اکای بچو بچو اکای روما اکای کیموربوز همین آواز من حوض فرده تبجیه آو بو اکای اکای اوجان اما هم اپرا شیران کوز بچه پوته اکای کیموربوز همین من فرده تبجیه پویا بینه دکتر کافم تو فرده بگو من همین جای بگو اکای میری کافم تمام فرده ما در اکامت توضیح میری دارشی اکامی شیر پالانو که واسه اکای من که واسه آنا دوزار اکامی سمری زنده و شفاف نامش tamam akşam hocam hiç Hollanda gibi. Hollanda gibi. Akşam Timurboz اگر من این حوض فرنه تمشی یا او بنویس یا او دو تا او بنویس نه یا او بنویس رقم بتین اما akşam Mustafa میاد خدا رقم خاطر خیلی در رقم بتین دومات من واقعا akşam رمضان شیپان akşam رمضان akşam 2 هاف شیر نه akşam تا 1600 2000 او دیگه اکر که موجود شیپان 800 گرفتیم اکر فرضیو 1100 روبلی اکر بیلای 900 گرفت بریم گاب نیست اکر مصطفی 600 گرفت اکر که موبایل تایور شد بعد همین رقم 3 بتون بگی شکا رقم 3 20 رقم 4 21 رقم 5 30 رقم 6 11 30 شما عصبی کردین رقم 7 20 من درس رقم 1 21 رقم 2 20 5 شما عصبی کردین او شاکا تا اکر قیموربوز رقم 3 اخیر 100 داشتی او میشه شینا اکر قیموربوز رقم 3 اخیر 100 داشتی او میشه 100 تا فرقی من درسی اکر بابا همینجا اکر بابا هم اکثر شد 5000 رقم 6 نمیشه نه زنده و سربلند خانواده بشه توی در این خانه و بولا شد او میگه برید من درسی من نه تو میشه پرنگاه زنده و شما هم اکثر شما دوست او باشه که گیر دست دوست در پرشانی و در درماندگی او میگه برید او اکر می بجون شما اکر جون توضیح تو اکر می بگی سلامتی و صدا اکر هم خوب هم تین 5000 رقم 6 میشه نه اکر قیموربوز رقم 3 اکر اختار می درسی ما فهمیدم که جو میریم اکر روما 1800 اکر اکر حکیم جون شیپان 1300 شیدن در اکر سرکا اکر فایزی جون شیپان 1000 روبل از سالس آنها اکر بیلاین 800 از سالس آنها اکر مصطفی جون 500 از سالس آنها من درسی اول اکر جون خوله به شکر امیر بگم یم صبر اکر جون اکر قیموربوز رقم 3 اکر اختار میریم درسی اکر افریقا پچوخی میریم من بنویسم افریقا سال کنم ادامه که سال کنم بگم اکر قیمور
boz. Keyfiye. Peş. Mutlaka. Akami. Ne etmiş ha? O akar hoca okşak ha. Beri. Akami sakek kumurboz. Şaş. Akar hoca okşak ha. Biz. Haft. Biz. Yak. Bistidir. Akamidir. Sivyak. Akami sey. Bisyak. Akami çor. Biz. Akami panç. Bistidir. Akao bu akami de o şakar var meri. Akar kimobot pastor akar honjon sözü var kalyon. Salamati oldu kalyon. Meri. Aum megi o şapakto. Tam pafto boşa aktar ki şeyden meri darşi. Akar kimobot pafto boşa aktar ki şeyden akami dızlar akami semeri. Roma bara. Düz süyak ro akar romajo düz süyak men darşi. Düz xırda da küçük var meşakka men darşi. Düz başa süyak miyoşkayı akar roma men darşi. Xıdı düşman xıdı şiresi şeyler. Men darşi. Ez zinde o şakır. Ben ha vakti şumada men darşi. Akami semeri. Ez zinde o sarbalan düşün. Oşa, akar kimorboz akıta mekini. Akar Roma şeypan 1800 1200 rüzgar. Akar Hakimujon şeypan 1300 rüzgar. Akar Faizinijon şeypan 100 rüzgar. Meri. Akar Bilanjon şeypan 700 rüzgar. Akar Mustafa şeypan 400 rüzgar. Akar kimorboz ku akar akıta şeyna boz say. Akar kimorboz akar ise 100 pound o oduna. Meri. Hamada burd gore hamada peşari kademeden 1800 rubl o şava. Ahmakta 600 rubl. Zaslava bu kapanıcı mı attı? Muhtemelen 800. Kapanmıyor da bakalım. Akay Roma mı? Akay Roma. Akay kimorboz mu? Akay kimorboz mu? Varak mekanı. Ha. Ha. Xıl var Amerika'da. Nakam izlagita. Yani kalime şama Akay Roma. Odam ki bizden bugün vara mekanı kadar rakamlı şoş. Hani kalime şama Akay faizliğin bu şov boz bir şey. Akay faizli Akay Roma. Akay gatlo Akay manhaj. Akay kimorboz. Baba şimdi bir rakam ya. Rakam ise ayakta kemer. Rakam ise bistiya. Rakam çor. Biz. Rakam panç. Sivyak. Rakam şaş. Bistiya. Rakam haf. 12. Beri. Rakam yak. Biz. Rakam 2. 22. Pan o şu rakam şaş beri. Kimorboz rakam ise pastora ka. Kimorboz rakam ise pastora ka diyon beri. Ham aksak şu falango zinda o sarbalan olsun. Pan azar rakam ise beri falan. O şu rakam şaş koy. O şaya akaya. Akay bu akay amibek hamca akay amibek. Beri ham aksak şu akay amibek hamca ka diyon. Nestal akay ilhom hamca şeyler. Akay baba hamca akay baba söz. Beri. زنده باشه شوی پرنگاه هم افتخ شده جانان و پک بگیم من درسید اکا این هونجا رقم میشه خوله همگی اکا من درسید اکا اکا میجون بسیار و میونشکایی و دست داری بدین درسید میگه اکا این هونجا رقم میشه شنا اخده من درسید هم افتخ شده اکا رمجون شیفان 2000 اکا الهام جون اکا الهام رقمی 3 اکا جون رقم کنیم اکا حکیم جون در رقم صدقه 1700 گرم 1200 داشتی اکا فایزلیون 800 گرم اکا بیلانیون شیپان 600 گرم اکا مصطفی شیپان 300 روبل گرم نه اکا الهام جون پارتان گشته رقم 6 12 7 10 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 شما عصبی کردین 22 5 شما عصبی کردین اکر الهام 1000 پارت من درشید شما 5 عصبی کردین شیرون 5 عصبی کردین
بریم اکر حکیم آروم شد شید تا بدف بگیر اما با خیره سنگا و سر میزنه بگیم این ترسید هزار کمی شش میوه کدوم ما اکثر شانه دوز آن باشه که دست دوز در پریشانی ها و در درمانی ها و میل درشی زنده و شکایت میل درشی 5000 اول اکید هونجو یک خود قبول شده رقم 5000 نه دیگه خود اکیدونی ما 800 گل میمونه بریم اکید روماجو 1800 شینا انا اکید هونجو شیپان 800 شینا اکید حکیم شیپان 2200 شینا زچن گنده گکن اکید فایزدین شیپان انا ختمونا 800 و 700 گرفتیم اکید بیلانجو شیپان 500 گرفتیم اکید مصطفی رقمی 400 گرفتیم من درش رقمی 6 همه دا بود بوری موزد برکت گابریل رقمی 6 23 رقمی 7 ده اگر با 4 روزی باشه نباشن چه میکنه جو رقمی 1 1 10 2 2 20 3 3 11 4 4 20 5 5 20 خود کو بزنه رقم 6 رقم 7 بری اکای بیلان زچن گندگی او شواکا اکاجون ما هم مثلا شون مو بوجون لاو خیلی میفهمه او میگه میریم او میگه شیط حالا این نار کم بیل شیرو اینا زنده و اکاجون ما هم مثلا شون بودگا میریم رقم 6 رقم 7 بری ماجا شیرنا زنده و سربلند و خانواده‌اش شیط حالا هم دابول گوی هم دا پیشروی اکاجون ما هزار عمل که میریم بازی میکنیم دستگیری میکنیم در بارمون کوی من میل داشت حالا نشسته دست مرا گرفت اکای دست مرا گرفت اگر مخلوق احمد رو دینا پایل چخه برام میشد مثلا پایل بلین او پایل کو مخلوق دینا نه چه شاید نه بود چالش میگم بخدم اکای جانشوی باشه باس اکای روما شیپانا 1600 اکای انا ایهونجو شیپانا 700 اکای حکیموجو شیپانا 2100 اکای فایزنیجو شیپانا 600 اکای بیلانجو شیپانا انا 1000 اکای مصطفی شیپانا 100 اکای فایجو همینجا هستی شیر نه اکای سیم 12 اکای 1 20 اکای 2 22 ندود اکای 3 22 اکای 4 22 اکای 5 10 دود 6 11 دود رقم 2000 اکای نو چالی اکای رو ما چالیش کن شینا وارش بکنن چالی کنن 2000 رقم سن دراز نیمی بوزی برابر دینا او روز نیمی بوزی برابر ناتوری دینا وارا جد کافوندی میری 2000 رقم سن میگنی دینا گاندا وارا میچاری کمی خلاکای رو ما دست میگه دوای نمیو فقط نه وارا اکای مصطفی وارا کنه دوی شینا نه وارا وارا نشده از اکای مصطفی اگر bu کنه دوی شینا میری دالشی وارا آخر کم مصطفی خود نداره دیگران میش شاکر کم خاله فکر میش در کمی شافت دو برای کم بگین اکو نه وارا داره مرحمت وارا دو 300 روبل شده ویگیش همون ویگیش 1800 شده پروس رقم شو وارا میکنه اکا اکا اکی مو میش شده اکا اکی مو دو اکا این هونجو مدونه اکا بیلر مدونه کود اکا اگه بودونه اکا این هون رقم 300 رو وارا میری اکا فایزی بودن اون زکا وارا فاس گاو نیست اکا این هون رقم 3 میرم اکو وارا میدونه اکا جنو اکا بیلر رقم 6 میریم اکا فایزی رقم 1 میری اکا فایزی رقم 1 میری اکا حکیم رقم 5 دوار بدون شینا اکا حکیمو میری اکا حکیم بدون شینا اکا حکیم همینجا اما اکا خوب بوده یکی بخدو میری دارچی 4 و 5 حالی مونکو اکا حکیم با واقع خوب بوده
Ayko davo ku saat vaktin dışı çu yakşı tadge şara. Ne davçı. Aka Hakimucan hovuz bırak şeyler. Benim hem aksak şu şey falan zindan bir şey vereyim. Ben bu şarkı bazen karşı pas yapayım. Ako ya kanji boşa pa dikkat akan kanji kolu beşe agar akan boşa. Vereyim. Ala kıdın nişan olacak akan istemiyor. Yani kol panç kolimon. Azor sağ olsa koyuyor ne davçı. Sanga bakan ne zane bege ne davçı. Nahtu daftar var ganda gerekli var. Se çoğu panç kolay. Şar şar yagdı. Se şar şar yagdı. Se şar şar yagdı. Gabnes. Yagdı se çoğu panç şar. Ne olacak pas çekin. Gabnes begin taka. Akam ise akay ilhamcon. Akay ilhamcon şey paran darakan satkanata çoğusal ya şeyler. Verin. Akam şaş akay bilancon. Akay bilay darakan satkanata ne sadru etoy hafsad ru dgaraka. Verin. Akay faizli şey paran 80 ru. Kan azar savaşa kadar zaman darşı. Akam ise se bisadı şaş biz haft biz yak yozda dı dozda akayl honjo hazır ta o şah asalin kartona rakam istemeyelim. Seda rakam şu. Akay hakim uğrasa kuloş hayat taraf ekinin akay Mustafa çoru panca ayıdır. Ne darışı hem aksan şu şeyda. Zinda o tabalan hoca akay hoş buragay. Ve çoğu alkolga munda. Ve o şarga abli. Akay mege o şu şava. Ve hem aksan şu şey falan zinda o şeyin. Rahmat bakage. Ne darışı. Zinda o şakırma zinda sarbalan mutlu. Ne darışı. Akona akami çor panç verin akami çor turist. Ana akay ana akay Mustafa Hocam dur akam değişelim. Ne darışı. Akay Roma şey falan hazırı çorsa. Akay acan ucun şey falan. Akay İlhan Hocam turist hazırı sadece hazır şarsa hazırı pansa. Akay akana hakim ucun dur hazır saduri. Me yap priz kadın da yap priz. Kam khune. Kam khune. Akay faizli ma khondu şeyna akay بعد کشیدم دو خاک فایزلیون şeyna. ما بعد کی کشیدم akay ما دیدم تاکجون. بریم. بعد کشیدم دو خاکجون بریم. akay با خبولمت او akay با خاک شو akajون بریم دالشی. اما کیم akay نمشچای. حکیمو. akay حکیمو 1000 او بریم دالشی. آره دوستان. بریم. akay faizlijon خوندو şeyna دستگی akajون. akay bilan şey paralel 600 گرد. akay Mustafa 100 گرد پارتوی. بریم هم در برد بوری هم در پیشتری akay Mustafa میخواد حاضر که پارتوی 900 گرد شما. akay بخاخ شما کن 900 گرد اونا. چو دا. 5 akay 5 20 6 22 akay 7 10 akay 1 20 akay 2 30 akay 3 بسیار akay 3 دو شاکا دستارو پلاکا دارم بریم akay 3 رو 80 دارم ها بس کنید بچه یوش بس کنید فاکتوره بس کنید سنید دارشی سنید akay چون اکو همه دا بود بوری همه دا پشتوی زنده و سربالا موشه هم اکثر شو اکو یا لایکی بده من دارشی پانگو یا لایکی بگیم بری شدن لایکی من دارشی زنده و سربالا دو خانوار شدن هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود تا تمام دوستان رو گم نکنید من دارشی بولش میشی akam istemedim. Akor akhangi lago kakasay. Oşa bala akay oşangen. Akay romajon 2400 kartı da buldu. Akay ilhamjon şeypan 1400. Akay hakim ujon pas akana. Akay faizliyon 100 digar. Akay bilanjon şeypan 500 digar. Akay Mustafa Hoca 700 digar. Ben daha şey akami 3.
رقمی 3 اکو رقمی هستم کنم 20 4 10 5 20 10 رقمی مصطفی نیست رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 23 رقمی 2 20 اکادون و بول بول رقمی 1 اوشا رقمی 2 هم در بول بول هم در پیشتری زنده و ششم اکادون هم مکساس پیش آمدیم نرتون بینو شد پلنگوی نرتون بینم من کارتا بودم اکوی ما شما شده سن من دارشی هم اکساس شما اکادون دوست آن واسه گیر دست دوست یک عروس با خود گیرد دیگری بر دوست من دارشی ها اولی دوستو قطعی من دارشی همین دوستی اوزه نه عروس وقتشو میگن یک بار اونا خیلی تبیونه یک بار میونشی برای عمل اون زده صحبت میره و همین ده اکای رمجان شیپران 1800 کم میریم اکای الهامجان شیپران 1300 کم میریم درشی اکای فایزمیون شیپران 600 کم میریم درشی اکای بیلانجان شیپران 400 اکای مصطفی شیپران 500 میریم درشی رقمی ده رقمی ده 11 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 شیرنا 22 رقمی 1 20 با کی بگم برای نجات نمیشه که با مجبوری رقمی 7 رقمی 3 برای مجبوری 3 نشونه رقمی 4 می به دالشی وارش رقمی 3 و رقمی 7 مرحمه برام داشته پلان اکای روما رقمی 2 شما دروردای میری دالشی اکای روما رقمی 2 اکای مصطفی رقمی 5 اکای مصطفی رقمی 5 میری دالشی اکای فایزی رقمی 1 اکای فایزی رقمی 1 دالشی اکای بیلای رقمی 6 اکای بیلای رقمی 6 میری دالشی رقمی 4 خالی موند میری این اکای فایزی 4 خالی اشینا میری کاس بده 1500 و 4800 4 ماه خالی اشید پرانه رقمی 4 ماه خالی بریم هم اکثر شما زنده و شه سربالا و شه خانواده شه اکا امیربک 4 اکا امیربک 4 که باشه 300 پارتشن هم دارشی اکا جان خوش اومدید او اکا توجیدین جان خوش اومد شیرنا بله وارا گیر کن رقمی 4 اکا توجیدین جان سال کنی شیرنا سلامت سال کا باش زنده و شکر توجیدین خوش اومد دوست آن موجودی دست دو در پریشانی ها و در ورها این دارشید من هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود زنده و شکر فقط تو این سلامت و شکر جان من درشنی سلامتی باشه همش بشود سلامتی باشه نه خود تنیسته شد پرانگو بریم رقمی ده که روما شیرپران نومه تا 1500 روبل دیگر اکر بریم رقمی 5 اکای مصطفی اکرم 200 روبل دیگر رقم 1 اکای فایزیون شیرپران تا 300 روبل دیگر رقم 6 اکای بیلای نومه تا 100 روبل دیگر اکر اکای امیربگ رقمی 4 اکای تشینه بریم اکای ما هم اکثر شما زنده باشه شیرپران سلامت و بود باشه من دلشی بریم اکای امیربگ پول اکای امیربگ tam bir şeyler vereyim اومد اکا او اکا شما سلام علیکم صبح شما اکا سلامت علیک سلام میری رقمی 4 رقمی 4 22 5 11 6 10 7 20 1 20 2 21 3 21 4 oş raqam pamir akalion oxiron خود همه شیطان پریری پگون 10 minut شیرونم رس کامل تورا میکن نماز اصل شما میخونم میام بوده و دوام میشه شیطان و چیزی که اکای تو اینجا چی گفته
Akay Faizi, Akay Bilal, Akay Roma, Akay İlhancan çünkü teşekkürler çok fazla. Ben de bu praktör diye takacağım. Ta Akay Amir'e hazır 800 rakam beni daha. Bu ne sakın. Ha Akay okey. Hem خودم بکشم شیطان بعد همین خود فعلی فکر کنم. بریم موزه خونیم بعد از اون بریم موزه داوطن تا چوری سارا بودیگا روشا تا چوری سارا در کلیم شیطان هر روز کدوم باشه تو دو سال بودیم. Akay Roma Akay Romajo 1300 دمرکا Akay İlhancan شیطان 1200 دمرکا Akay ana Faizinjo 200 دمرکا Akay Bilal o Akay Mustafa o ben dalşi Akay Amir pul taka bugün öykü bilen söyle Akay pan 20 Akay Mişaş 11 Akay Mihaf 21 Akay Miyak 20 Akay 2 21 Babadiko barış Akay 3 12 نگفتم Akay 4 21 21 نگفتم برام میشه شما به برام بده سالی کار میذارم بریم بریم ورادرو مرحمت سالی سویبو رقمو وراش رقم 7 رقم 2 رقم 3 7 نشون رقم 1 میریم Akay İlhancan 3 بریم ورادرو مرحمت سویبو رقمو Akay مصطفی جان 5 بریم Akay İlhan رقم 3 Akay مصطفی رس کاکجو رقم کلام گشرینا Akay Bilanjo رس کاراکتر گشرینا رقم 6 بریم سه دورانın 5 Akay Faizli رقم 1 kadron tak Faizli Akay ki plan me par takdim رس کاپ par kaçı bu ben şoma xonum vereyim mesela رقم 1 Akay Faizli Akay Faizli رقم 1 Akay رس کاپ partinin odamı Akay Mustafa Can Akay Bilanjo بعد peri boz karmışı şey parago ya konusunu izliyor dakika ki maksat nomut iş saçlarına milyon zan tutmadan boza çıkar buradan da gelir ki takar çıkar saçlarına توزن کن بریم دارشید 7 میشونه رقم 1 بریم ها مکتب شما داریم ای من نیام ای مایلی نکو جاندک رسخ شانه نکو بریم زنده و شکوی ما ها مکتب شما داریم دوست آن موسیقی دست دون در پریشانی و در درمانگی زنده و شکوی ها مکتب شما داریم باتاون دوستان رو گم نکنید دوستان مهربان باشید در جهان به دوست بودن مشکلات کنید کسان رو گم نکنید بریم دارشید ها مکتب شما داریم زنده و سربلند و خانواد دوشیم رفتیم دارشید اکادمی ما رقم 1 میریم belki biz çile şeyler kahvemiz olsun takip Akay disali şomadan Akay Mustafa disali şomadan vereyim Akay İlhancan رقم 3 شیپارا رقم 1000 o dakika رقم 5 Akay Mustafa o işlem رقم 6 Akay Bilal o işlem Akay Faizi خود مو dakika vereyim یک کفونش خواهد Akay olmadı şeyler Akay Faizi همینجا Akay ve dalşi Akay Faizi همینجا şeyler bu kafamız bulayım Akay Mustafa ile هم آماده şeypalago من برام مودا بخون bazı بام vereyim یک ده دو 23 24 25 26 12 6 bulmadı bu 17 22 7 o şaka benim akademim Akay Mustafa Can بعد peri paftör Akay Bilal بعد peri paftör şey paragomeri همین خیمه اون موزه دامه میشه Akay Faizi بعد peri paftör من مثلا Akay هوش بریم کادو رقمتون بمیرم Akay تجدیدیون şey پاهو جوابتون میکنم Akay İlhancan خود paftör şeyler ama tek acaba vereyim pas Akay تجدیدین چند رقم بگیرید 4 و 5 konuşuyoruz benim darşi Akay Roma رقم 2 رقم 7 1300 ده 1500 به مینوس به هیچ چکا میریم دارش Akay Mustafa Can خوشون Akay Can بریم Akay محمد جان پیریز برماز Akay Can شو Akay Can
اکای توجی رقم 5 من دالشی اکای الهامجو رقم 3 اکای ما انا هزار دور مینوس شما کمی خیانو میریم دالشی اکای محمدی اجازدا روما دونیم با اکای روماجون دونیم 1300 و چقدر جمع 1200 دونیم 1000 مینوس کارگن است کارتون اکا اکو اصلی خیلی با وضعیت جواجه میکنه خودمون نگهبان تو 15 پیش اینا میریم استیسه 17 میلیون خب چی
او شما شروع کجونه ما هم اکثر شما داریم میریم در سر بکنیم بوزی را اکثر دوجی را خیلی 50,000 پاف نفسه دیگه بریم اکثر را خنگی باشه مرحمت سلام علیکم اکثر الهام جون شیرم بدریم اکثر جون محمد مکه افیدیم اکثر میدون رقمو خوری های 2 7 5 3 4 6 الو اکثر جون میدونیم شیرم خوب داوارو دور رقمو تاکا نه محمد مکه جون یابس نه اکای تو اینجا هفت خونه شده اکای فایز اینجا رقم یک پافتور که جونی ما اکای فایز اکای تیگر همینجا اکای تیگر رقم خوره میگیره که دو چور خوره که جون دو چور خوره اکای فایز اینجا همینجا شده رقم دو میگیره که جون این رقم یک تا برات نه هوا اکای فایز اینجا رقم یک رکت میکنه میریم اکای فایز رقم یک رکت میکنه که جونی ما من دالچی اکای تیگر دو چور کدومش میگیری سو دالش کن چور گابل سه خوره گنی اکای تیگر رقم 4 اکای تیگر جون 1100 و شکل 1000 دیگر ماشینا به دالشی کارتا دوزی سه خولی مونتا سه بریم اکای رو رقم 2 هاف 2300 گرم اکا اکای توجینی جون 900 اکای هون جون 900 شده اکای فایز اینجا رکتا اکای تیگر رقم 4000 دیگر اکا بریم رقمی سه خولی اشل پلانگو شدود اکای شدود رقم 3 میگیره اکا جون اکای شدود رقم 3 میگیره شینا هم که سخت شدی دایمش بله اکای هونجو دا اختر ادو میگم بلا خاک او اکای شدو جون بی اکای هونجو 6 تا زکا اول اکای شدو جون به اکای هونجو 6 بخششی 6 واسه علیش کم دو هاف اکای روما اکای هون سه خاصه اگر اکای شدو رقم 6 میگیره که جون اکای هونجو رقم 3 میستا اکای شدو رقم 3 میگیره که جون کی پول پارتو اکای فایزنی 600 پارتو 500 گرد میره دالشی او اکای شودروز زکات هم میکنی اکای تو اینجا بود تمبرا وقت داباچو اتایی کوشیگا میشه پاس کم میتونید اکای شودروز رقم 6 اکاو راکت هم میکنیم اکای شودروز جو راکت هم میکنیم بوزه سال میکشه نه هم اکثر شما پیش های برومادا هفت برای ده رقم یک میشه نه هم اکثر شما اکاو یا لایکی میزنه روز بچه هم میان میجنگه شده نه زنده و سربلند خانه بود شد تو در این خانه بود اکای تیگه جو شد اکا به درش هم اکثر شده زنده و سربلند باشید اوج دو دیوره فقط دیدو این اکثر رو ما آمد اکثر رو زگام خود نرفتیم خود اکثر پولا پارتا علیش میکنیم که بریم دالشی این اکثر گولی گوشه گول اکثر فرزی اینا اکثر شدوز دکت هم میکنیم اکثر رو ما دو هاف دو سیصد اکثر تجیر اکثر 5 900 اکثر الهام رقم 3 900 اکثر فرزی رقم 500 اکثر تیگر رقم 4000 اکثر شدی رقمی شودروز رقم 6 رکتا بریم اکثر شودروز رکت هم میکشه بوزه سر کنیم اکثر جون هم اکثر شدن زنده باشین سالما باشین خانواده باشین توی مبارک شود او میگم بریم اکای شودروز شیپاران 200 گرفت میمونه دارشی اکای شودروز 100 روبل دیگر دونه کار بریم هم اکثر شد اکو میدونیم رقم میگه شیپارانگو بریم شیپارانگو رقم میگه میریم شدون هم اکثر شد اکادمی ما یا لایکی میزه اومده شیپارانگو اکای شودروز اومده اکای شودروز اکای شودروز اومده اکاجون
Akay şolu çansı parçayı daxildaka. Akay şolu çansı parçakacağım. Akay şolu disa tamam saydı gelme bozi sadır bırak komen darşi. Rakam yak. Yak 11 d 20 da çor 20 هم اکثر شما که رقم 5 10 رقم میشه که شدروز 22 رقم 7 شرینا 12 اکثر شدروز شما رقم 6 رقم 7 میرین اکثر با 22 و 26 زد می هم اکثر شما که زنده و سربلند و خانواده شین توی در این خانه مبارک شد او شما که میگه می دار شرینا هم اکثر شما اکثر شدروز شما که علاقه میده میشه پناهگاه یا لایکی بزنید شینا هم عدد بود بولی هم عدد پیشنهادی زنده و سربلند خانواده باشین توی در این خانه مبارک شد اون میگه میریم اصلا شدود او شاکر هم اکثر شدیم در کل ما لایکی بزنید میریم هم شک زد همین هم میشه شینا زنده و شکر زنده و سربلند خانواده باشین بریم اکه روماجون شیپان 1000 صدقه اکه تجنیجون شیپان 800 که اکه الهامجون شیپان 800 که اکه فریزیون شیپان 400 دونکه اکه تیگجون شیپان 900 که اکه شدود شیپان 600 دونکه کپا زد به دارشید رقم 7 22 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 5 20 6 12 اکوی ما مرحمت وارم درست حسابی رقم 7 رقم 1 وارا کشه پلنگو کو اکوی ما یا وارا درود هم مزه وارا بگیرزونه میریم وارا که رقم 7 رقم 1 میریم اکای توجیدین اکای روما اکای الهام میریم اکای توجیدین اکای الهام اکای روما میریم اکای الهام جون رقم 3 اکای توجیدین رقم 5 اکای شدروز اکای شدروز رقم 6 اکای روما رقم 2 اکای تیگر نمید اکای تیگر میریم اکای تیگر وارا سالبلا شینا نمید رقم هم اکثر شده پلنگو میریم درش زنده و شینا زنده و سربلند باشه میریم اکای تیگر نمید اکای تیگر اکای تیگر وارا گفتم یا بز اکای تیگر رقم 4 اکتر 7 نشون و رقم 1 به کادر دا 1800 باشه پلنگو میریم درش زنده و شینا زنده و سربلند باشه هم عدد مبارک شاکده بزنم آباد بشه او شاکده داشته او شاک بگه توی در این خانه مبارک شد ایلا بگه دل بگه خولای از رمضان اونو بخواه رمضان دختر فرمی برن منو تکیم بپازه دخل بگه اکرای شدودون باورد رو واردو شده وارد 300 دلار کرد به 600 شکل بید اکو هم اصلا شد یا لایکی مزه میره شکلانگو یا لایکی مزه میره جنون ایلا با پیش میره دهد عموما باردنه بینه جنون بریم اکای الهامجون رقم 3 اکای الهام رقم 3 شیپان 500 رقم 5 اکای توجیدین شیپان کیلو شکل ما 500 شیپنار رقم 6 اکای شدروز شیپان 300 گرم اکای رقم 10 اکای روما 1800 اکای اکای تیگر شیپان 600 گرم اکای جمعه داشت اکای ما هم خاصا شاید هم دا بور بوری هم دا پیشتری 1800 اوش رفتن داشت رقمی 1 1 21 2 20 3 10 4 12 5 22 6 21 7 10 اکادمی ما بور رقم 5 اکای توجیدین اوشا شینا bu میگم 5 نمیذارم نگاه میذارم اونا شما دمش بگیرین شینا دمش بگیرین میره دارش هم اکثر شما که من زنده و سربلند خانواده میشه او شاکر توجیدین یعنی دارش هر رقم میشن شو اکو رقمی باشه مرحمت میتونه رقم ولی میشه بوزی میکشه پلنگو میگم تا اخیرا تا ساعت 4 سحر بدون پلنگو بوزینگار باشه تا 4 سحر به جنگی او شاکر توجیدین هر رقم 6 نفر شده
هر کی ما رو از تو جدا میکنن. او اکای شهرو اکای شهرو ما شونیم سیم رو نه در شویت ها پانزده کمی شب نکشه نه بریم. اکای رو ماجو شیپان 1600 اکا اکای توجیو شیپان 542 اکا اکای ایلهونیو شیپان 400 اکا جون اکای فایزینیو شیپان 300 اکا جون اکای تیگر شیپان 500 اکا اکای شودیجون شیپان شودروز 200 دیگر بمونا بریم. اکای ما هم اکساق شما زنده و سربالا باشه. رقم 6 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 2 20 رقم 3 شیرنا 3 10 گپ تمام هویو جان کسا 4 22 آنها 5 دیونه 5 21 4 شاکای تیگر او میگه میره بخجون اکادیون ما هم اکثر شما زنده و سربلند بود خانواد بشین 4 ارقام 5 میلیون دارش هم اکثر شما اکادیون ما زنده و سربلند بشین شیطانو 4 ارقام 5 رفتیم دوست هم باشه که گیر دست دوست در پریشانی ها و در درمانی او میگه میشه او میگیم هر کی ما رو یاد کرد از اون رفتار بود تا تاون دوستان گناه کرد دوستانی مهربان و گناه کرد در جهان به دوست ما بسیار مشکلات داره کسا رو گناه کرد بریم. او اکر عجب شما اکر بر چوکا تک جوشی با کارتا پاس ما رفت کرد خوب بود چی بود دکا یک خوردم اکر عجب جمعه اکر رمضان شیپان 1400 اکر اکر دیگه 2100 اکر اکر ایلهونجان شیپان 300 اکر جون اکر فایزینجان شیپان 200 اکر اکر تیگر شیپان 1000 دون اکر جون اکر شدی شیپان شدروز 100 دیگه دونم نه دارسی بورمان دیگه شدروز اکر جون اکر 5 22 قریب نیمی ماسکا دام میاد بگم که آدم بیاید رقم 6 جوش میتون 22 7 11 یک شیرنا 20 رقم 2 11 رقم 3 دما رقم 4 20 برای اجازه کجاکا بول رقم 3 رقم 4 بریم نه اوکی براش دیگ برای قتل کرد رقم 3 رقم 4 او شاکر میگه هم اکثر زنده و سربلند خانوادشون توی داریم خونم گورا شد اون میگه میشه فقط اون میگیم 13 رقم شما میشه هم اکثر شما دوستان اوینا یکدیگر را در تا اون دوستان گونه که دوستان مهربان گونه در جهان به دور شدن مشکلات آفرین رحمت نبجو آفرین طلبم یا معلومات داشتیم در خدا یک پیراشکش میخریدم یک سولا چول پیراشکش آمد میخریدم همین یک کنکور همین سینفی همین بگه 5 گوشی تیم 5 خوب پاونی 5 خطی دیپلم متقدید اتست اکای روماجون 1200 دیگه دونا اکای تجدید شیپان 10000 دیگه دونا اکای هولو شیپان 800 دیگه دونا اکای فایزین 100 دیگه دونا اکای تیگر 900 دیگه دونا اکای انا شدود آل دونا من دارچی اکای شدود آوشتی رقم 4 13 5 20 رقم 6 20 7 11 1 20 2 22 3 22 4 شرخه تعمیریم اکای شدود رقم 6 پاکتر کجا کجدو با تمام اکای علی خودش اکو شخصی اکای شدود پاکتر شینا رقم 6 اکای رقم 6 پاکتر اکای تیگر اوش چهار کجا من دارشی هم کسا شونه این داو صاحب بو میگن که رقم 6 نمیدونم این رقم 4 شدود رقم 6 پاکتر کجا ما بریم 14 رقم 5 میشه پایین همه در بود همه در پیشروی زنده و سربلند اکوی علایکی مزه میشه بگو یا لایکی میزن شدن یا لایکی نباشه گابرز نباشه گابرز های کفتر کنه نباشه میریم 14 رقم 5 میشه نه هم اکثر شما نکرده ما اکوی علایکی زنی تو همین لایکو چرا که لایکو کامش لایکو بریم اکادون لایکو کمی باشه شیطانگو بریم اکای روما شیطان رو تا حضور او اکای شدود رسد
اکر عجب جون راکت هم که شینا اکر عجب راکت هم که رقم شخص داریم اکر تجدید شیپان 1900 گرکا اکر هجوم شیپان 700 روبل گرکا اکر فرضیات او اکر تیگر 1400 گرکا جون اکر شد روز دسم اکر عجب رقم 6 اکر عجب رقم 6 میریم درسی زنده و شرکت جون ما هم کسا شدن رقم 5 بسیار رقم 6 11 رقم 7 اکر ما زنده و شرکت 20 رقم 1 20 2 بسیار 3 20 4 برمیاشتن 20 21 21 21 اینو میگیریم اینو میگیریم اینو میگیریم اکو مرحمت وارا میدونید شیپالانو 300 روبلی اکادمی من وارا میدونید 300 روبلی کی پول پافون شد که فایز نه نه شیپالانو وارا میدونید 300 روبلی شیپالانو میریم اکادمی من رقمی 5 رقمی 2 وارا کردم با 20 تایی 21 تایی 5 شما از 6 بریم اکای هجوم 3 اکای تیگر 4 اکای عجب اکای سعی شهری شو اکادمی ما 6 ای نارد مکه شو اکا اکای عجب 6 اکای الهو رقمی 3 اکای تیگر رقمی 4 میریم اکای رومان رقمی 7 میریم اکای فایزی ما اکای سعی شهری سلام علیکم شو اکادمی میریم اکای فایزی جو شیپا رقمی 1 همگی شینا نوارا میریم اکای فایزی رقمی 1 همگی شینا نوارا شیپا نه دارش هم اکثر شوی شیپا ما بیرون نگیره گابل دو اکمه پول پارد نه پروژه با خود رو نگی نیست کام اکنه که داخل گابل اکو هم اکثر شوی شیپا ای نارد همین میکو اکی اکی پول پارد میگه اکی فایزی جو رقم یک دوباره میگی براش شیپا هم اکثر پروژه قرار رقم میشه اکی فایزی رقم یک دوباره درو شیرنا میریم هم اکثر شوی شیپا زنده و سلام خانوبو بشه قدم از آش شما اکای فایزی جوابش خیلی دار میریم اکادمی ما رقمی 5 برای نشون رقم 6 میریم 1800 اوشا یا لایکی میزنی شیپانگو یا لایکی میزنی میریم دارشی هم اکثر شوی شده دار زنده و تایکو رقمی دارشی اکای فایزی پول دو ماشینا دوباره میدون رقم یک تکجون پول دو مگه کجون دوباره رقم یک کمدون شینا میریم 1800 اوشا کدو میزن اکای سایجون دا اوش شبونه میسون دوازی پلاس اوکی میریم یک اکای فایزی بروی اکای فایزی اوکی بودو روش شینا اکای فایزی جون خوب باشه یک گونه شینا اکای سعی شهری جون دا او شبرس پنجم رقم 6 اکای عجب و شیپان جون 500 پافی 100 روبل دیگر دونا رقم 3 اکای هجوم اکای هجوم 400 دیگر دونا ببین دالشی رقم 4 اکای تیگر 1100 روبل دیگر دونا ببین دالشی رقم 7 اکای روما 700 دیگر ببین دالشی اکای فایزین دوباره دروم اکای فایزین بگیر رو اکای سعی بتون شلا اکای فایزین گیر گفتن گرم نیست اکای فایزین جو 700 پافی 400 رو دیگر باشه نه بریم اکای خیلی پس شد بله اکای شد جو آشی فرق کنم بود اکای عجب دونمی می نه یک خود شد اکای رفتن شد بو بالا شد 6 اکای عجب بود رقم 6 شیرپانگو 11 7 7 22 1 1 20 2 2 20 3 ایست دیونه 3 22 هفتم 4 4 11 5 5 20 اما اکا کجونی ما وارا میدونیم نفسادوری که اکوی بردارو که شیپانگو این اکجون اکا سایجون دا او شبونه اسم شیرنا دیگه جانم دیگه اکجون میریم وارا رقمی 7 رقمی 3 میریم دالشی نفسادوری وارا او اکا سی اکای فایزی رقم 1 اکای توجی رقم 5 اکای شروع دیگه وارا درو باشه همه وارا دم نفسادی اکای فایزی 500 که کجا پافتا میگه اکای فایزی رقم 1 اکای توجی رقم 5 میریم دالشی
رقمی 4 6 خوری بایسته. اکای تیگر 4 میریم. اکای تیگر رقمی 4 میریم. 2 6 2 6 اکای شادروز ورادرو باشیم آنها ورا بود اکای 900 روبل دیگه میشه 5400 اگر هم درویا. اگر خود دروی 4500 میشه بگیرش اکا. میریم اکا 2 6 اکای سایجو همینجا بود اکا. پاس 2 6 پاس کرد چی میریم. 2 6 پاس کرد هم اکثر شوشه پلنگو. همه بوری همه پیشتری اکادیونو زنده و سربلند خانه آباد باشین دلچی پوتاون دوستان رو گم نکنید دلچی اکادیون ما رقمی 7 نشون رقم 1 میریم 2 6 خولیمون چه پلنگو سلام علیکم وای او میگه میریم اکای پابلو جان خوشحال اکا اکا رقمی 2 6 دواره سربا خوله هیچ کاری بگیره شیر پلنگو 2 6 دواره سربا خوله اکادیون بیرون میدون بنتون تو داریم خیلی نباشتم یک کشمکش شد و شخصان کنید 35 اوکی گفتن من دارشیم اکادون عدیمی رکت تماشا شیر پلنگو اکای کیوی فرقه تمام اکای فایزی موره پاپن نسخه دیگر بریم افسوس اکارتان نیست اکای تیتک یک اون در کتاش پول نداری من دارشیم 7 نشون در رقم یک بریم 1 3 4 5 7 1 3 4 5 7 1 3 4 5 7 کم تبدیل کردم در اکای سفر میدونم بلین 1 2 3 4 5 6 اکای سفر اینی قید دیگه موندی و فقط دیر کرد اکای سفر روز رفتن خورید در اوج شبرنس بکجم وارا بوده وارا 900 اکای فایزینجم 900 پارس چه نخواهم 400 اون اکجم من دارشیم اکای توجیدین شیر پلنگ 1900 اکا 1000 od نمون اکا اکای تیگر 200 روبل گل اکا من دارشیم اوجا کشیدیم اکا اوجا کشیدیم یکم مدام اکای سعید دای اکای سعید شیرالی اگر باشه باز میکنه نباشه اکای سفرجان خود تکرار بریم اکای سفر اوچات کم از جوگی تمام اکای میسی اکای خوریش هم میدونه شینا اکای فایزینجا اومد میکنه خونم خدمت مثلا او شاشرینا هم دا بول هم دا پیشتری او شا 1600 گونه دارشی باشه دمت هم بعد اکای سفر اکای گفت اکای بوجو میگه اسم برمی نشینا یا نیست میکنه اکای فایزینجا اکای فایزی آواز میاد فهمیدی هوب نه زکجون بابا کفو رقم خیلی میریم 5 7 900 اوکی 5 7 900 روبل اوکی 5 7 bu çok olduğunuz şeyler. Bu çünkü o şey falan. Okey. Benim. Rakam yak. Yak. Da. Se. Yozda. Çor. Bist. Panç. Bist. Haft. Yozda. Bist. İpari akademi var. Varaş bu şey palango. 3800 و 1800 تا قصه رقم دادن تو تمام رقم 1 7 3 دادن تو تمام 1800 دا میریم وراش رقمی 4 رقم 5 و 20 ورا کرد 2 6 خوله شی پرانگو 2 6 محکمه تویز میریم 2 6 محکمه 3 پاس کرد میریم 7 تا پاپ هستم خاص شی پرانگو 7 تا پاپ هستم خاص 900 میغلطه تو 900 1800 900 میغلطه 7 تا خاص پاپ هست شیرنار اکای فایزینجون پاس کیلومتر درکا خب اکای بابا میگه من رقم 7 خطا کردم من پاپ میگیرم اکای رو من پاپ تو میگیری شیرنار اکای رو من پاپ تو میگیری شیرنار اینا یک هم پاپ یکم کساتا شیرنار اکای سفر یک پاپ میگیری روما گیرتی اکای بابا اکای روما رقم 7 اکای بابا 900 پارتوین اکا رقم 1 در یکم کس پاپ هست شیر پلنگو 900 میغلطه اکای سفر یک پاپ میگیری شیرنار 900 میغلطه تو یک دقیقه از پاپ نیست شیر پلنگو اکای سفر اکای سعی شیرالی همجا اکای سفر اکای سعی شیرالی ادامه بین میدون 900 ایش کنه میگه رقم یک پاپ میگه 1800 دار اکا پاپ میگه
نیستای بریم اکای بابا همینجا اکای بابا 7 تا پا بگیری اگر من کباب بگیرم کمان کباب بگیرم نه اکای اوکی خراب باشه خود میگیم شو بریم کی پول پارتو یک توقع اکای فایزین یک پاس کی یک توقع میگیتن شینا اکای فایزین یک پاس کی یک توقع میگیتن چخالی کی اکای فایزین جو اکای فایزین پاس اکای سفاری رقم یک میریم اکای سفاری رقم یک رقم سه هیچ که پا بگیره قطعی نمی اکای فایزین پا بگیره یک از سه پا بگیره رو میریم اکای سفر راکت میکشه نه راکت کم اما اکای بابا جون پولوز میریم اکای سفر شپلان راکت میکنه 1800 اکو رقم سه دواره 1800 الله خولیک پا بوشم همه بگیرین شپلانگو پا بگیره رقم سه اکای هم سه پا بگیره چی نکده اکای بابا وقت واردن زبوزی پرانتو شینا رقم خولی نیست اکا ولی صبر میکنه میشه اکا یا صبر میکنه میشه سه مو خولیمو اکای به پرانتو می دارشی هم آدم بود بوری همین پلیز بوری ولی میگم تا کجا ما 3600 جمع میده 3600 جمع 1800 همینه 6300 من دالشی سوما میزن چارتون اکا چون دوری اکای هم داست چارتون رو شینا اکای هم دا کارتا خطر در 200 دیگه دوری شینا من دالشی من هم اکسا خواهدین زنده باشی شیفا اکای سفر اکوی گمان من دالشی اومد هو اکای فایزین رقم سه را پا میگیره اکا جون اکای جمشید وارا 1826 محکم شد سه پا گفته سان سه پا میگیری خطا اکای الهام اکای الهام خطا رقم سه پا میگیره اکای جمشید نه صادر میگه تا دو شاش که محکم خیلی شیرنا ها نه سه نگی فهمیدی اکای فایزی جو وارا چنده اکای فایزی پا دبودو اکای بوز میکنی رقم سه را های نبوشم میکش مگنی چون نیستان رقم پا میگیری های میریم دار شگنی اکا جنوی ما او زمین ها اکای فایزی جو شیرنا گمه دیده اکای کوفتون نشد که اکای نه او گوال کنه اکا جون بریم افتما تک رقم چون نشان پنج شش خوله هفت یک سه خوله چور دو دان رو بریم خیلی کس میزه اوش رو اکا جنوی ما یک دو سه چور پنج شش هفت هشت نه بریم اکو ما هم اکسف شد اکو سفر میز اکو یا لایکی میزنیم بریم اکای روما شیپران خیلی دستم پاتو شیپران جو اکای سفر اوشدیم اکای باباجون اوشدیم این درش یا بولگه اسم میکنم 3600 جمعی 1800 جمعی 6300 اوشا کدام در شیپرانگو بریم درشی میرم اکا جون ما یا که هیچ اکاو پاب نرفت اگه کسی گوش میخواد شیپرانگو اکای پنج اکای توجیدین خطی اگه کسی گوش میرفت خطی اکای گرد نرفت اگه گوش میخواد اکای توجیدین پنج شش است میبریم پنج یک اوکی بودن پنج یک اوکی بودن میریم دارشی کارت خونه دوران آگه اکای جمع شده رقم خونه ده که میشه اکا جون رفتیم گاب نیست همه در بول دوری همه در پیشروی رقم پنج 6300 اوش ختم در رقم پنج گاب نیست ده هفت پا بگیر تگرشم ده اکای سفر خوش تو خیاک سه توز چور ده اکای سفر شریدن اوش چواکا جون 6300 6500 گوزا در از سالی کارتو اینها میرم رقم دو این یک زنه یا اکای سفر تاب نگیر کتاب اکای فایزی فوزش نگیر شکر اوش چواکا هزار دا اکای تجدی میتیمون تمام اکای روماجون رقیت میکنیم 5 یافت گاب نیست اکای بنا روماجون رقیت میکنیم میریم اکای فایزی رقم 21 اکای شینا میریم دارشیم هم اکساق شما شکرانگو
او شبکه سفر در رقم 50 متر بسته توز آن او میگن نمیشه اکای سفر ختم 5500 دیگه رقم او شبکه من دارشی ها مکسر شد این شی ندارم دیگه دیگه اکای جامشه اونجا شما نوات رو پدانه رفتن میشه بگو بریم نه اکای جامشه بعد شما تام سرود کو بریم هم اکسر شد پرانگو زنده و سربلند باشین دوست آن باشه گیر دست دوست بریم اکو رکت هم میکنیم اکای رومانجون شیپان رکت هم میکنیم اکای تجدین 1900 شکر اکای الهانجون 300 دیگر دونکر اکای فایزینجون شیپان 400 300 دیگر دونکر اکای تیگر شیپان 100 روبل دیگر دونم اکای رجب آم میشیم اکای رومان شیپان 600 روبل دیگر دونم بریم دارشی اکای جامشجون دا او چابرس مکن اکای بابو دا او چادر سایو تشینا اکای جامشجون دا او چابرس مود اکای جامشه خیلی من اسم بعد سه ودم اکای میشه خیلی خورش بوز میکشه نه میری هم اکساف شادین رقمی دو 20 رقمی 3 10 هم اکساف شدن رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 30 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 6 او شما رقمی 7 میشه پالانگو او میگه می هم اکساف اکای سفرجان شیپان تو 5500 دست ما دو رقم 5500 شیرا می‌بینیم هم اکثر شده از زنده و شکل یا لعنتی رو خودش هم میتونه بودی که سفر نه کل وقت سعید در باقی وقت سعید نیست نه دارشی زنده و شکل رو من آب شما کلام میگی خیلی تو خرید کرد و من هفت تا شده ما چی؟ دو شکل جون خوب یا ما کورشته که ما که رو جون یا کوری کرون اکای رو ما 10 دو راشی نه اول بلاک من بخشیدستم اکای اکمیش والت بخشی نه اینی بلند یا کسی سرخی رو بلند کنم بلا 10 دو را جون 10 دو یک ما زمان بالا میکنه شینا کچه سی تلفن خوبیم یک کچه سی تلفن کی سود رکا جونو 10 دوران پدن حالا اینا سوز کردم یا میتونم دو دمه 10 او اکا بخونو بینوش رقمی هفت آخرانگیش 10 شیرین من در